لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. گۈلشەن خانىم، سەھنىگە مەرھەمەت. ئەمما يەنە سول تەرەپكە باسسىڭىزمۇ بولىدۇ. تۇرۇپچۇ. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈنكى ئىستانبۇلدا 20 لېكسىيە پائالىيىتىمىزنىڭ ھۆرمەتلىك ئىشتىراكچىلىرى. ئەسلىدە مەن مۇشۇ نېمە ئۈچۈن مەن تورونتودىن ۋاشىنگتونغا، ۋاشىنگتوندىن ئىستانبۇلغا مۇشۇنداق ئۇزۇن بىر نېمىلەرنى ئۇچۇپ، بۇ لېكسىيەنى شۇنچىلىك قىممەتلىك بىلىپ، بۇيرۇق كېلىشى بىلەنلا ئورنۇمدىن تۇرۇپ، سەپەرگە چىققان بىر ئەسكەردەك بۇ يەرگە يېتىپ كەلدىم. بۇ يەردىكى ئايروپىلان كېلىش جەريانى نېمىلەرنى ئويلىدىم، بۇلارنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچى ئىدىم. لېكىن ئەركىن سىدىق ئاكىمىز بەك پىششىقكەن. ماڭا ئاران 30 مىنۇت ۋاقىت بېرىپتۇ. شۇنچە يالۋۇرۇپ، 2 مىنۇت ئۇزارتىپ بېرىڭ دېسەممۇ، ئۇزارتىپ بەرمىدى. ئەتىگەن يالغۇز كەينىدە يۈرۈۋاتىمەن، ماڭا 1 مىنۇت بولسۇن بېرىڭ، پلىز، دېسەم بەرمىدى. شۇڭا ئۇ خىياللىرىمنى قىسقارتىۋەتتىم. بولمىسا بەك خىياللىرىم بەك پەيزىدى. بۇ قىرغىنچىلىقنىڭ تەرجىمىھالى قېلىپ قېلىپ، سىلەر ئاشۇلارنى ئاڭلاپ كېتەتتىڭلار. بوپتۇ، ئۇنىڭمۇ يەنە بىر پۇرسەت بولۇپ قالار. بۈگۈن قىرغىنچىلىقنىڭ تەرجىمىھالى ھەققىدە لېكسىيە سۆزلەيمەن. مەن تەرجىمىھالغا بەك ئەھمىيەت بېرىمەن. مېنىڭ ئىلگىرى بىر ماقالىلەرنى بار، نامايىشنىڭ تەرجىمىھالى دەيدىغان. ئاشۇ فېيسبۇك بېتىمگە كىرىپ ئوقۇپ باقساڭلار بولىدۇ. تەرجىمىھال بەك مۇھىم، تەرجىمىھال. ھەر بىر نەرسىنىڭكى ئۆزىگە خاس تەرجىمىھالى بولىدۇ. بىر نەرسىدىن قۇتۇلۇش ئۈچۈنمۇ بىز، مەسىلەن، پۇتىمىزغا چاپلىشىۋالغان ياكى مۇنداق بىز قۇتۇلۇش تەس بولۇۋاتقان زەھەرلىك بىر نەرسىدىن قۇتۇلۇش ئۈچۈن، ئەلۋەتتە، ئۇنىڭ تەرجىمىھالىنى ياخشى بىلسەك، ئۇنىڭكىدىن قۇتۇلۇش يوللىرىنى تاپالايمىز. خىتاي ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان بۇ قىرغىنچىلىقنىڭمۇ بىر تەرجىمىھالى بار. خىتاي ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان بۇ قىرغىنچىلىق ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن تۇنجى قىرغىنچىلىق ئەمەس. تەرجىمىھال دېگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، يۇلتۇزلار سىستېمىسىنىڭمۇ، كائىناتنىڭمۇ، تاغلارنىڭمۇ، دەرەخلەرنىڭ، بامبۇكنىڭ، ئىنسانلارنىڭ شۇنىڭ تەرجىمىھالى بولىدۇ. بىز بىر ئىشقا ئىلتىماس قىلغان ۋاقتىمىزدا بىرىنچى بولۇپ بىزدىن بىزنىڭ تەرجىمىھالىمىزنى بىلمەكچى بولىدۇ. چۈنكى بىزنى بىلمەكچى. بىزنىڭ قانداق ئادەم ئىكەنلىكىمىزنى، شۇ ئىشنى ياخشى قىلالايدىغان، قىلالمايدىغانلىقىمىزنى بىلىش نۇقتىسىدىن بىزنىڭ تەرجىمىھالىمىزنى سورايدۇ. يەنى ئۇ بىزنىڭ نېمە ئىش قىلالايدىغانلىقىمىزنى، قانداق بىر تەجرىبە ساۋاقلارغا ئىگە ئىكەنلىكىمىزنى بىلمەكچى بولىدۇ. بىز تەرجىمىھالنى ياخشى بىلگەن ۋاقتىمىزدا شۇ نەرسىگە بولغان چۈشەنچىمىز ئاشىدۇ. خاتالىقلار ۋە تەجرىبە ساۋاقلارنىڭ قايتا تەكرارلىنىشىنىڭ ئالدىنى ئالالايمىز. ھەرقانداق نەرسىنىڭكى تەرجىمىھالىنى ياخشى بىلگەن ۋاقتىمىزدا، شۇ نەرسىنى ياخشى تەتقىق قىلالايمىز. كېلىپ چىقىش مەنبەسى، زىيىنى، ئاقىۋىتى ھەققىدە ئەقلىي يەكۈن چىقىرىپ، ئومۇميۈزلۈك ھالدا تەدبىرلەرنى ئالالايمىز. مەسىلەن، بامبۇكنى ئالايلى. بامبۇكنىڭ ئۆزىگە خاس بىر تەرجىمىھالى بار. سىز بامبۇك ئۇرۇقىنى يەرگە تىككەندىن كېيىن، توختىماي سەبر-تاقەت بىلەن 5 يىل بامبۇكقا سۇ قۇيۇشىڭىز كېرەك. ياكى 6 ئاي سۇ قۇيۇپ، 1 يىل سۇ قۇيۇپ، توختاپ قالسىڭىز، دۇنيادىكى ئەڭ پولاتتىنمۇ كۈچلۈك بولغان بامبۇكقا ئېرىشەلمەيسىز. بۇ بىزگە بىر سەبر-تاقەتنى ئۆگىتىدۇ. بامبۇكقا 5 يىل توختىماي ھەر كۈنى سۇ قۇيۇپ بەرگەن ۋاقتىدا بامبۇك كۆچىتى بىر كۈنى ئۆزى بىخ سۈرۈپ، يەرنىڭ ئۈستىگە ئۈنۈپ چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن 6 ھەپتە ئۆتكەندىن كېيىن، بىراقلا 26 مېتىر ئېگىزلەيدۇ. 6 ھەپتىنىڭ ئىچىدە. دېمەك، بۇ 26 مېتىر ئېگىزلىككە بامبۇك پەقەتلا 6 ھەپتىدە ئېرىشتىمۇ؟ ئۇنداق ئەمەس. ئۇ 5 يىل جەريانىدا ئۆزىنىڭ ئىچكى قاتلاملىرىنى كېڭەيتىش ئۈچۈن يەر قاتلاملىرىنىڭ ئىچىدە پۇتبول مەيدانىچىلىك چوڭلۇقتا بىر يىلتىزنى شەكىللەندۈرىدۇ. بۇ بامبۇك، مۇنداقچە ئېيتقاندا، بىر ئايەتكە ئوخشايدۇ. ئايەت دېمەك، بېشارەت دېمەك. ئۇ ئايەت بىزگە بىر بېشارەتنى بېرىدۇ. چۈنكى سەن قۇرۇق گەپ قىلماي، ئۆزۈڭنىڭ ئىچكى مېخانىزمىڭنى مۇكەممەللەشتۈر. شۇ چاغدا سەن دۇنيادىكى ئەڭ كۈچلۈك بىر نەرسە بولالايسەن دەيدۇ. بۇ مىللەتلەرگىمۇ شۇنداق. مەسىلەن، قۇرۇلۇش ئىشچىلىرىغىمۇ شۇنداق. فۇندامېنتىنى قانچە چوڭقۇر قازغانسېرى، ئۇ بىنا شۇنچە مۇستەھكەم بىنا بولۇپ، پۇت تىرەپ تۇرالايدۇ. دەپرەملەردە، مۇنداق يەر تەۋرەشلەردە ھېچقانداق ئۆرۈلۈپ كەتمەيدۇ. بۇ تۈركىيەدىكى دەپرەمدە بۇ ئىچكى قۇرۇلمىنىڭ قانداق بولۇشىنىڭ مۇھىملىقىنى بەك ياخشى ھېس قىلدۇق. مىللەتلەرنىڭ كۈچىيىشىدىمۇ مۇشۇ بامبۇكنىڭ تەرجىمىھالى بىزگە بىر ھېلىقى دەرس بولالايدۇ دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، شۇنىڭغا ئوخشىغان ئۇيغۇر قىرغىنچىلىق تارىخىنىڭمۇ بىر تەرجىمىھالى بار. بىز بۇ تەرجىمىھالنى ياخشى ئۆگەنگەن، تەتقىق قىلغان ۋاقتىمىزدا، ياق، كەلمىدىم تېخى. كەلمىدىڭىزمۇ؟ كەلمىدىم. ئەمەلىيەتتە، ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ تارىخىنى تەتقىق قىلغان ۋاقتىمىزدا، بىز ئۆزىمىزنىڭكى مۇشۇ خىتاي قىرغىنچىلىقىدىن قۇتۇلۇش يوللىرىمىزنى تاپالايمىز دەپ ئويلايمەن. مەن بۈگۈن، ھە، مۇشۇ كەپتىكەنمەن، راست ئۆتۈپ كېتىپتۇ. خىيال بىلەن بۇ، ئەمما سۆزلەيمەن دەپ قىلالمىدىم. بۈگۈن مەن 10-ئەسىرنىڭ ئاخىرى، 11-ئەسىرنىڭ باشلىرى، بىز سەلتەنەتلىك دەپ بىلىۋاتقان قاراخانلار سۇلالىسىدىن باشلانغان، باشلىنىپ ھازىرغىچە كەلگەن 10 ئەسىرلىك، يەنى 1000 يىللىق ئۇيغۇر تارىخىنىڭ قىرغىنچىلىق تارىخى ھەققىدە ئازراق بىر ئىزدىنىپ باقتىم. بەكمۇ چوڭقۇر ئەمەس بۇ. تارىخلارنى ئىزدەنگەن ۋاقتىمىزدا، شانلىق سەلتەنەتلىك تارىخلىرىمىزنىڭ ئاستىدا يەنە ئۆزىمىزنى ئۆزىمىز قىرغان، كاپىر ئۇيغۇر، مۇسۇلمان ئۇيغۇر بولۇپ بىر ئۆزئارا بىر-بىرىمىزنى قىرىشقان تارىخلىرىمىزمۇ مېنى بەكلا ئەپسۇسلاندۇرىدۇ. سۇلتان سۇتۇق بۇغراخان بوۋىمىز بىلەن بەزىدە مەن پىچىرلىشىپ كېتىمەن. تۇنجى ئىسلام دىنىنى قوبۇل قىلغان، ئىسلامنى ئۇيغۇرلار ئارىسىغا ئېلىپ كىرگەن سۇلتان سۇتۇق بۇغراخان بوۋىمىز بىلەن 100 يىل، 10-ئەسىرنىڭ ئاخىرىدىن 11-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىغىچە 100 يىل خوتەن، قەشقەر مۇشۇ تەرەپلەردە ناھايىتى قانلىق ئىسلام دىنىنى بۇ شۇ مىللەتنىڭ ئەڭ يۈكسەك دىنى قىلىش جەريانىدا نۇرغۇنلىغان قىرغىنچىلىقلار بولغانىكەن. ئەمدى 2016-يىلدىن ئېتىبارەن خىتاي ئۇيغۇر خەلقىنى مىللەت سۈپىتىدە يوقىتىپ، تارىخ دەپتىرىدىن پۈتۈنلەي سۈپۈرۈپ تاشلاش مەقسىتىدە دۇنيا قايتا تەكرارلانمايدۇ دەپ قارىغان گىتلېرنىڭ يەھۇدىي جازا لاگېرلىرى، ستالىننىڭ گۇلاگ لاگېرلىرىغا ئوخشايدىغان جازا لاگېرلىرىنى قۇرۇپ، 3 مىليوندىن 5 مىليونغىچە ئۇيغۇرنى بۇ جازا لاگېرلىرىغا تاشلىدى. بۇ خىتاي تەرىپىدىن ئۇيغۇر خەلقى ئۈستىدىن ئېلىپ بېرىلىۋاتقان ئەڭ ئېغىر، ئەڭ دەھشەتلىك قىرغىنچىلىق بولسىمۇ، ئەمما ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن تۇنجى قىرغىنچىلىق ئەمەس. ئەگەر بىز ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ تەرجىمىھالىنى ياخشى ئۆگەنگەن ۋاقتىمىزدا، 10-ئەسىرنىڭ ئاخىرلىرىدىن بۈگۈنگىچە بولغان بۇ 1000 يىللىق، يەنى 10 ئەسىرلىك ئۇيغۇر تارىخىنىڭ ئېچىنىشلىق تراگېدىيىسىدىن ياخشى يەكۈن چىقىرالايمىز. ئۇيغۇرلار بۇ 1000 يىللىق تارىخىدا پەقەتلا خىتاينىڭ قىرغىنچىلىقىغا ئۇچرىغان مىللەت ئەمەس. قىرغىنچىلىقنىڭ تەرجىمىھالى بىزگە 10-ئەسىرنىڭ ئاخىرلىرىدىن 11-ئەسىرنىڭ ئاخىرلىرىغىچە بولغان بىر ئەسىر جەريانىدا ئىسلام دىنىنى بىردىنبىر مۇتلەق مىللەت دىنى قىلىش ئۈچۈن ئېلىپ بېرىلغان دىنىي كۈرەشلىرىمىزدە ئۇيغۇرلارنىڭ مۇسۇلمان ئۇيغۇر ۋە كاپىر ئۇيغۇر دېگەن ئىككى گۇرۇپپىغا بۆلۈنۈپ، ئۆز-ئۆزىگە قانداق قىرغىنچىلىق ئېلىپ بارغانلىقىنى سۆزلەپ بېرىدۇ. مەن بۇ ئاشۇ 1000 يىل ئاۋۋالقى تارىخىمىزنىڭ بىز ۋەتەن قۇرغاندىن كېيىنمۇ تەكرارلىنىپ قېلىشىدىن ئىنتايىن ئەنسىرەيمەن. بۇ 1000 يىللىق، يەنى 10 ئەسىرلىك تارىخىمىزدا ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن قىرغىنچىلىقلارنىڭ تۈرلىرى تۆۋەندىكىلەردىن ئىبارەت. بۇلار ئۇيغۇر ۋەتىنىدىكى ئىسلام دىنىنىڭ مۇتلەق ئۈستۈنلۈكىنى قوغداش قىرغىنچىلىقى، تاشقى كۈچلەر ۋە ئىستېلاچىلار ئېلىپ بارغان قىرغىنچىلىقلار، ئاپپاق خوجا ۋە ياقۇپ بەگنىڭ قىرغىنچىلىقلىرى، مىلىتارىستلار، يەنى ياڭ زېڭشىن، جىن شۇرېن، شېڭ شىسەي، ما جۇڭيىڭ قاتارلىق مىلىتارىستلارنىڭ شەرقىي تۈركىستاننى بۇلاڭ-تالاڭ قىلىش قىرغىنچىلىقلىرى، 1949-يىلدىن كېيىن، يەنى خىتاي كوممۇنىست پارتىيىسى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن ئېلىپ بېرىلغان ئۈرۈمچى يەرلىك مىللەتچىلەرنى تازىلاش، مەدەنىيەت زور ئىنقىلابى، ماي ۋەقەسى، بارىن، 5-فېۋرال، 5-ئىيۇل قىرغىنچىلىقلىرى، ئەڭ ئاخىرىدا بۈگۈن بىز بېشىمىزدىن ئۆتكۈزۈۋاتقان جازا لاگېرلىرى قۇرۇلۇشى قىرغىنچىلىقىدىن ئىبارەت. بۇ لېكسىيەمدە شۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ 1000 يىللىق تەرجىمىھالى كۆزدىن كەچۈرۈلىدۇ. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى قايتا قۇرغاندىن كېيىن پەيدا بولۇش ئېھتىماللىقى بولغان دىنىي چۈشەنچە، پىكىر ئىختىلاپلىرىنىڭ بىزنى تارىختىكى ئاتا-بوۋىلىرىمىز باشتىن كەچۈرگەن ئېچىنىشلىق تراگېدىيەلەرگە قايتا سۆرەپ ئاپارماسلىقى، قىرغىنچىلىق تارىخىمىزنى دۈشمەننىڭ قولى بىلەن ئەمەس، بەلكى ئۆز قولىمىز بىلەن قايتا تەكرارلاپ قالماسلىق ئۈچۈن، ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ تەرجىمىھالىنى ياخشى بىلىشىمىز، تەھلىل قىلىشىمىز، تەجرىبە-ساۋاقلارنى يەكۈنلەپ، تەجرىبە-ساۋاقلاردىن دەرس چىقىرىشىمىز لازىم. بىز ھەم بىر كۈنى مۇستەقىل شەرقىي تۈركىستاننى قۇرۇپ چىقىمىز. بۇنىڭغا ئىشەنچىمىز ۋە ئىمانىمىز كامىل. ئۇ چاغدا بىزنىڭ ئۆزىمىزگە تەۋە مۇستەقىل مىللىي ئارمىيەمىزمۇ، ھەربىي كۈچ، قورال-ياراغلىرىمىزمۇ بولىدۇ، ئەمما بىز تارىختىكى ئۆز-ئۆزىمىزگە قىلغان قىرغىنچىلىق تەرجىمىھالىمىزدىن ئاچچىق تەجرىبە-ساۋاق ئالمىغان ۋاقتىمىزدا، بۇ قورال-ياراغلىرىمىزنىڭ تىغ ئۇچى دۈشمەنگە ئەمەس، بەلكى ئۆزىمىزگە قارىتىلغان ئەھۋال كېلىپ چىقىدۇ. بۇ يەردە مەن ماۋۇ قوچۇ ئۇيغۇر خانىدانلىقى ھەممە دىنلار بىرلىكتە مەۋجۇت بولۇپ تۇرالايدىغان يىپەك يولىنىڭ چاقنىغان يۇلتۇزى ئىدى دېگەن بىر ماۋزۇنى كىرگۈزدۈم. مۇشۇ تارىخلىرىمىز 1000 يىل ئىلگىرى بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز يىپەك يولىنىڭكى سول قانىتىدا قوچۇ ئۇيغۇر خانىدانلىقى دەيدىغان بىر خانىدانلىقنى قۇرغان ئىكەن. بۇنىڭدا بۇ دەۋردە ئىسلام دىنى ۋە باشقا كۆكتۈرك دىنى، مانى دىنلىرى، ھەممە دىنلار ناھايىتى ياخشى، ئۆزئارا ئۇرۇش-جېدەل قىلماي، ئىتتىپاقلىشىپ، قان تۆكۈلمەي، ئاشتاق قىلىپ چىققانىكەن. مەن ئويلايمەن، بىز دۆلەت قۇرۇپ قالساق، كېلەچەكتە مۇشۇ قوچۇ ئۇيغۇر خانىدانلىقىدەك بىر دۆلەت قۇرساق دېگەن بىر ئويۇم بار. ئەينى چاغدا مۇشۇ قوچۇ ئۇيغۇر خانىدانلىقىغا ساياھەتكە كەلگەن خىتاي ساياھەتچىسى ۋاڭ يەندى بەشبالىق شەھىرىنىڭ گۈزەللىكى، خەلقىنىڭ باياشاتلىقى، مەدەنىي ياشام سەۋىيەسىدىن ھەيران قېلىپ، مۇنداق دەپ يازغان ئۆزىنىڭ خاتىرىسىدە: شەھەر ئاھالىلىرى باشقىلارنى چۈشىنىدىغان، راستچىل ۋە سەمىمىي كىشىلەر ئىدى. ئۇلار ئالتۇن، كۈمۈش، مىس بۇيۇملار، بولۇپمۇ قاچا ۋە ساپال بۇيۇملارنى ياساشقا ماھىر ئىدى. قاش-تېشىدىن زىبۇ-زىننەت بۇيۇملىرى ياساشنى ياخشى بىلەتتى. ياخشى بىر ئاتنىڭ باھاسى 12,5 مېتىر يىپەك، ئوتتۇرا ھال بىر ئاتنىڭ باھاسى 3 مېتىر يىپەككە توغرا كېلەتتى. غەلىتە ئىدى، ئەمما بۇ تۇپراقلاردا نامرات ئادەم يوق ئىدى. ئەڭ نامرات كىشىلەرمۇ گۆش بىلەن غىزالىناتتى، دەپ يازىدۇ. ئەمدى تۆۋەندە يۇقىرىدا مەن تەكىتلەپ ئۆتكەن تۆت چوڭ قىرغىنچىلىقنىڭ بىرسى بولغان ئىسلام دىنى ئۈچۈن ئېلىپ بېرىلغان بىر ئەسىرلىك ئۇيغۇر قىرغىنچىلىقى ھەققىدە توختىلىپ ئۆتىمەن. 10-ئەسىردىن ئوتتۇرىلىرى، ئاخىرلىرى ياكى 11-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرى، ئاخىرلىرىغىچە بولغان تەخمىنەن مۇشۇ بىر ئەسىر ئۇيغۇر تارىخىدىكى قاراخانلار سۇلالىسىنىڭ گۈللەنگەن مەزگىلى بولۇش سۈپىتى بىلەن بىرگە، يەنە نۇرغۇنلىغان قىممەتلىك تارىخ تەجرىبە ساۋاقلارنى قالدۇرۇپ كەتكەن بىر ئەسىر بولۇپ، بۇ بىر ئەسىرلىك، يەنى 100 يىللىق تارىخىمىزدا بىزنى بەكمۇ ئېچىندۇرىدىغىنى، ئىسلام دىنىنى تېڭداشسىزدىن ئاللانىڭ دىنى قىلىش يولىدا ئېلىپ بېرىلغان مۇسۇلمان ئۇيغۇر بىلەن كاپىر ئۇيغۇرنىڭ ئۆزئارا بىر-بىرىنى قىرىش تارىخى بولۇپ ھېسابلىنىدۇ. ئەلۋەتتە، بۇ دەۋردىكى پادىشاھلىقلار ھازىرقى دەۋرگە ئوخشىمايدۇ. ئۇلار ھېلىقى زېمىن كېڭەيتىش ئۈچۈن، ئۆزىنىڭ زېمىنىنى تېخىمۇ چوڭ بىر تېررىتورىيەنى قولغا كەلتۈرۈش ھەم ئۆزىنىڭ دىنىنى ئاشۇ دۇنيادىكى ھەممە دىنلارنىڭ ئالدىدا تۇرىدىغان دىن قىلىش ئۈچۈن ناھايىتى نۇرغۇن كۈرەشلەرنى ئاپارغان. بۇ پەقەت قاراخانلار ئۈچۈنلا ئەمەس، ئوسمانلى ئۈچۈنمۇ شۇنداق، باشقا دىنلاردىكى ئىمپېراتورلۇقلار ئۈچۈنمۇ شۇنداق. 1988-يىلى شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسى دىن تەتقىقات ئىنستىتۇتى تۈزگەن بۇغراخانلار تەزكىرىسى ناملىق قىسسىدە ئۇستازى ئەبۇ نەسر سامانىدىن يوشۇرۇن ھالەتتە ئىسلام دىنىنى قوبۇل قىلغان سۇتۇق بۇغراخاننىڭ مۇسۇلمان بولۇشنى رەت قىلغان كاپىر ئۇيغۇرلار بىلەن بولغان بىر كۈنلۈك جەڭدە 500 نەپەر كاپىر ئۇيغۇرنى قەتل قىلغانلىقى تىلغا ئېلىنىدۇ، مەئەلئەسەف. بۇ بىز يوشۇرۇپ قالساقمۇ يوشۇرغىلى بولمايدىغان بىر ھەقىقەت، بۇ تارىخلاردا خاتىرىلەنگەن. مەن بۇ يەردە ئۆزۈم يېزىۋالغان نەرسە ئەمەس، مۇشۇ بىزنىڭ ئاشۇ 1000 يىل ئالدىدىكى تارىخىمىزدا شۇنداق خاتىرىلەنگەنكەن. ئۇندىن باشقا بۇ تەزكىرىدە يەنە 12 مىڭ كىشىلىك مۇسۇلمان قوشۇنىغا كېڭەيگەن سۇتۇق بۇغراخاننىڭ بىر كېچىدە ئۆزىنىڭ بېقىۋالغان دادىسى ۋە تاغىسى ھارۇن بۇغراخاننىڭ ئوردىسىغا باستۇرۇپ كىرىپ، دادىسى ھارۇن بۇغراخاننى ئىسلام دىنىغا كىرىشكە دەۋەت قىلغانلىقى، ھارۇن بۇغراخان ئىسلام دىنىغا كىرىشنى رەت قىلغاندا ئۇنى ئۆلتۈرگەنلىكى، پەقەت ئىسلام دىنىنى قوبۇل قىلدۇرۇشتىن ئىبارەت ئىچكى ئۇرۇش جەريانىدا 16 ياش ۋاقتىدا غازىيلىق ئۇنۋانى بېرىلگەنلىكى تىلغا ئېلىنىدۇ. بۇ بىزنىڭ ئاشۇ 100 يىللىق تارىخىمىز ئېلىپ بارغان ئۆزىمىزنى ئۆزىمىز ئىچكى ئۇرۇشىمىزنىڭ بىر ھېلىقى ئېچىنىشلىق كۆرۈنۈشى. يەنە بۇغراخانلار تەزكىرىسىدە بايان قىلىنىشىچە، سۇلتان سۇتۇق بۇغراخان مىلادىي 972-يىلى ۋاپات بولغاندىن كېيىن، قەشقەر پادىشاھلىق تەختىگە ئولتۇرغان سۇلتان سۇتۇق بۇغراخاننىڭ چوڭ ئوغلى ھەسەن بۇغراخاننىڭ خوتەن خەلقىنى ئىسلام دىنىغا كىرگۈزۈش ئۈچۈن قاتتىق جەڭلەر ئېلىپ بارغانلىقى تىلغا ئېلىنىدۇ. يەنە بۇغراخانلار تەزكىرىسىدە چوقتى رەشىد، نوكتى رەشىد، چاكالۇ، ئاندىن كېيىن ھەلھالۇ ماچىن قاتارلىق خوتەندىكى ئىسلام دىنىغا كىرىشنى رەت قىلغان كاپىر ئۇيغۇرلارنىڭ تۆت نەپەر سەركىسىمۇ ئۆز نۆۋىتىدە 130 مىڭ كىشىلىك قوشۇن بىلەن قەشقەر شەھىرىنى قورۇشقا بارغانلىقى، بۇ قورشاش ئۇزۇنغا سوزۇلۇپ، قەشقەر شەھىرىنىڭ ئىچىگە قاپسىلىپ قالغان مۇسۇلمان ئۇيغۇرلار ئارىسىدا قەھەتچىلىك ئەۋج ئالغانلىقى، ھەسەن بۇغراخان، يۈسۈپ قادىرخان، ئەلى ئارسلان خانلارنىڭمۇ بۇ كاپىر، 130 مىڭ كىشىلىك كاپىر ئۇيغۇرلارغا قارشى 40 مىڭ كىشىلىك قوشۇن بىلەن جەڭگە ئۆتۈپ، بىر كۈنلۈك جەڭدە 500 كاپىر ئۇيغۇرنى ئۆلتۈرگەنلىكى، خوتەنلىك كاپىر ئۇيغۇرلارنىڭ ئېغىر مەغلۇبىيەتكە ئۇچراپ، يېڭىسارغا چېكىنگەنلىكى، ھەسەن بۇغراخاننىڭ كاپىر ئۇيغۇرلارنى قوغلاش ئۈچۈن جىيەنى ئەلى ئارسلانخانغا 90 مىڭ كىشىلىك قوشۇن ھازىرلاپ بەرگەنلىكى ۋە بۇ دەھشەتلىك ئۇرۇشتا كاپىر ئۇيغۇرلار بىلەن مۇسۇلمان ئۇيغۇرلار ئېغىر مەغلۇبىيەتكە ئۇچرىغانلىقى، ئەلى ئارسلانخاننىڭ كاپىر ئۇيغۇرلار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەنلىكى سۆزلىنىدۇ. ئىسلام دىنىنىڭ خوتەنگە كىرىشى ۋە ئىسلامغا قارشى ئۇرۇش ناملىق تەزكىرىدىمۇ ماۋارۇننەھر بويىدىن كەلگەن تۆت ئىمامنىڭ قاراخانلار سۇلالىسىنىڭ پادىشاھى ھەسەن بۇغراخان ۋە شۇ دەۋردىكى ھەربىي قوماندان يۈسۈپ قادىرخانلار بىلەن بىرلىكتە ئىسلام دىنىنى خوتەنگە ئېلىپ كىرىش ئۈچۈن ئېلىپ بارغان قانلىق قىرغىنچىلىقلار تىلغا ئېلىنغان بولۇپ، تەزكىرىدە شۇ دەۋردىكى مەشھۇر ئىماملاردىن ئىمام نەسىردىن، ئىمام مۇئىددىن، ئىمام زەھرىدىن، ئىمام قاۋامىدىنلار 40 مىڭ كىشىلىك قوشۇن بىلەن قەشقەرنى ئىسلام دىنى شەھىرى قىلىش ئۈچۈن يۈرۈش قىلغانلىقى تىلغا ئېلىنىدۇ. تەزكىرىدە يەنە تىلغا ئېلىنىشىچە، ھەربىي قوماندان يۈسۈپ قادىرخان قەشقەر خەلقىگە شۇنداق خىتاب قىلىدۇ: بىزگە تۆت ئىمام بۇيرۇق قىلدى، سىزلەر ئىسلام دىنىغا كىرىشىڭىزلەر كېرەك. ئەگەر ئىسلام دىنىغا كىرمىسىڭىزلەر، جاھىللىق بىلەن ئۆز-ئۆزۈڭلارغا زۇلۇم قىلغان بولىسىزلەر. قانلىرىڭلار ئېرىقتىكى سۇدەك ئاققۇزۇلۇپ، باشلىرىڭلار سال تېشىدەك كېسىلىپ تاشلىنىدۇ. مال-مۈلۈكلىرىڭلارنى ۋەيران قىلىسىلەر. بۇ مەكتۇپ ۋە خىتابتىن كېيىن قەشقەر خەلقى يۇۋاشلىق بىلەن ئىسلام دىنىنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن قەشقەردە چوڭ قان تۆكۈلۈش بولمايدۇ. ئەمما خوتەن خەلقى، يەنى ئىسلام دىنىغا كىرىشنى خالىمىغان خوتەن خەلقى قانلىق قىرغىنچىلىققا ئۇچرايدۇ. ئىسلام دىنىنىڭ خوتەنگە كىرىشى ۋە ئىسلامغا قارشى يۈرۈش ناملىق تەزكىرىدە بۇ مۇسۇلمان كاپىر ئۇرۇشىدا دادىنىڭ بالىغا، بالىنىڭ دادىغا قارىغۇدەك ھالى قالمىدى. قانلار دەريا بولۇپ ئاقتى، دەپ يازىدۇ مۇئەللىپى. قاراخانلار سۇلالىسى مەزگىلىدە ئېلىپ بېرىلغان ئىسلام دىنىنى قوبۇل قىلىش ۋە كېڭەيتىش كۈرىشى جەريانىدا مانى، بۇددا ۋە خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلىۋاتقان ئۇيغۇرلارنى ئىسلام دىنىغا كىرگۈزۈش ئۈچۈن ئېلىپ بېرىلغان جەڭلەردىكى توقۇلغان شېئىر قوشاقلارنى ئاشۇ دەۋرنىڭ تارىخىنى ئېنىق ئىپادىلەپ بېرىدىغان پاكىت سۈپىتىدە، ھۆرمەتلىك مەھمۇد قەشقىرى بوۋىمىزنىڭ دىۋانۇ لۇغاتىت تۈرك ناملىق ئەسىرىدىمۇ ئۇچرىتالايمىز. ئەينى تارىختا مۇسۇلمان بولمىغان ئۇيغۇرلار تات، يەنى يات دەپ ئاتىلىدىغان بولۇپ، قاراخانلى ئۇيغۇر ئەسكەرلىرىنىڭ بۇ ياتلارنى مۇسۇلمان قىلىش ئۈچۈن ئېلىپ بارغان جەڭلىرى تۆۋەندىكىدەك شېئىرىي قوشاقلار بىلەن ئىپادىلەنگەن. ما تەرەپتىكىسى چاغاتايچىسى، ئوتتۇرىدىكىسى تۈركچىسى، ئۇ تەرەپتىكىسى ئۇيغۇرچىسى. چاغاتايچىسىدا شۇنداق دەيدىكەن: كەلدى ماڭا تات، ئايدىن ئەمدى يات. كاشكا بولۇپ ئەت، سېنى تىللار ئاس بۆرى. تۈركچىسى: كەلدى ماڭا ھايىر بىر تات. ھەمەن ۋۇردۇم، ئۆلدۈردۈم. پارچىلادىم ئۇنىڭ ئېتىنى، كۇردا قۇشا يەم قىلدىم. ئۇيغۇرچىسى: كەلدى ماڭا غەيرىي بىر ياد، شۇ زامات ئۇردۇم ئۆلتۈردۈم، پارچىلىدىم تېنىنى، بۆرە قۇشقا يەم قىلدىم. بۇنداق مىساللارنى بەك جىق ئۇچرىتالايسىلەر. ماۋۇ قولۇڭلاردىكى دەۋر بەبزى دېگەن كىتابقا نۇرغۇن مىساللارنى ئالدىم شۇ تۈركىي تىللار دىۋانىدىن. ئۇنىڭدىن باشقا، قاراخانلار سۇلتانى ئالپتېكىن غازىنىڭ ئەينى تارىختا مىڭلاش دەپ ئاتىلىدىغان ھازىرقى غۇلجا، ھازىرقى غۇلجىغا كېلىپ، ئىسلام دىنىنى دالالەت قىلىش جەريانىدىكى كۈرەشلىرىنى مەھمۇد قەشقىرى يەنە نۇرغۇن شېئىر قوشاقلىرى بىلەن ئىپادىلەيدۇ. ھە، ئاشۇ، ئاشۇ، ھە. گەمە ئىچىنە گەشتىك بىز، ئىلى سۈيىنى گەشتىك بىز. ئۇيغۇرلارا ۋاردۇقتا مىڭلاق ئەلنى ئاچتۇق بىز. يۈكسەلدى ئاي بايراق، كۆكلەردە ئاغدەك قارا تۇپراق دېگەن. مەن كىرگۈزگەنتىم، بۇ نېمە قىلماي قاپتۇ. ئەمدى، ھە، قۇتادغۇ بىلىكتىكى، يۈسۈپ خاس ھاجىپ بوۋىمىزنىڭ قۇتادغۇ بىلىكتىكى شۇ دەۋردىكى قىرغىنچىلىقلار ئىپادىلەنگەن ماۋزۇدىكى بىلگىلەر. ئەپسۇس، يۈسۈپ خاس ھاجىپنىڭ باشقا دىندىكى ئۇيغۇرلارغا بولغان چۈشەنچىسى مەھمۇد قەشقىرىنىڭ تۈركىي تىللار دىۋانى ناملىق كىتابىدىكى دىنىي چۈشەنچىلەر بىلەن ئوخشاش بولۇپ، ئۇنىڭ قۇتادغۇ بىلىك ناملىق تارىخىي ئەسىرىدە ئىسلام دىنىغا كىرمىگەن ئۇيغۇرلارنى قىرىپ تاشلاش، مال-مۈلكىنى مۇسادىرە قىلىپ، قىز-ئاياللىرىنى قۇل-گۆدەك قىلىش ھەققىدىكى مىسرالارنى ئۇچرىتالايمىز. تۆۋەندە كۆرسىتىلگەن ئۆرنەك قۇتادغۇ بىلىكنىڭ تۈركچە نۇسخىسىدىن بىر ئۆرنەك بولۇپ، بۇ ئۆرنەكتە مۇسۇلمانلىقنى قوبۇل قىلمىغان ئۇيغۇرلارنىڭ ئۆيلىرىنى ئوت قويۇپ، كۆيدۈرۈپ، يەر زېمىنلىرىنى بۇلاپ، جامى قىل، ئۇلاردىن بۇلىغان بايلىق بىلەن خەزىنىلەر قۇر دېگەن مىسرالاردىن ئىبارەتتۇر. مانا، ما تەرەپتىكىسى تۈركچە، تۈرك تىل نېمىنىڭ، قۇتادغۇ بىلىكنىڭ تۈركچىسى، ئاۋۇ تەرەپتىكىسى ئۇيغۇرچىسى. ئەمدى، قاراخانلار سۇلالىسى يىمىرىلگەندىن كېيىن، قاراخىتاي، يەنى كىدان خانىدانلىقى 1131-يىلدىن 1211-يىلغىچە بولغان ئارىلىقتىكى قىرغىنچىلىقلار. ئەينى چاغدا ئىسلام دىنىنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن، ئىسلام دىنىدا چىڭ تۇرغانلىقى ئۈچۈن، ئىسلام دىنىنى قوبۇل قىلماسلىق ئۈچۈن ناھايىتى قاتتىق جەڭلەر بولغان بولسا، بۇمۇ قەشقەر ۋە خوتەندە. ئەمدى كىدان خانىدانلىقى دەۋرى كەلگەن ۋاقتىدا ئىسلام دىنىدىن چىقىرىۋېتىش ئۈچۈن باشقا تاجاۋۇزچىلارنىڭ، مەسىلەن، بۇددا دىنىغا ئېتىقاد قىلىدىكەن بۇ قارا كىدانلار، خوتەندە ئېلىپ بارغان قىرغىنچىلىقلىرى، بىزگە قىرغىنچىلىقنىڭ تەرجىمىھالىنى بىلىشتە بەك ياخشى ئۆرنەك بولالايدۇ. 1136-يىلى قاراخانلار سۇلالىسى قارا خىتاي، كىداننىڭ گۆرخانى تەرىپىدىن ئۇرۇتۇلىدۇ. قايتا يۈكسەلگەن قارا خىتاي ھاكىمىيىتى بۇددىست بىر ھاكىمىيەت بولۇپ، 1210-يىلى قارا خىتاينىڭ گۆرخانى شەرقىي تۈركىستاننىڭ بايساغۇن شەھىرىدە 47 مىڭ مۇسۇلمان ئۇيغۇرنى قەتل قىلغانلىقى زەيزەتۇسسەپپا ئىسىملىك بىر كىشىنىڭكى رىۋايىتىدە بايان قىلىنىدۇ. بۇ قىرغىنچىلىق مۇھەممەد ئىمىن بۇغرانىڭ شەرقىي تۈركىستان تارىخى ناملىق كىتابىدىمۇ تىلغا ئېلىنىدۇ. بۇنىڭدىمۇ ناھايىتى قاتتىق قىرغىنچىلىق بولغان، مۇسۇلمانلارنى ئاشۇ قىرىپ تۈگىتىۋېتىش دېگەن بىر ئىدېئولوگىيە بىلەن قىرغىنچىلىق ئېلىپ بارغان بۇ قارا كىدان ھاكىمىيىتى. ئۇنىڭدىن باشقا، كۈچلۈك خاننىڭ شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىقلىرى بۇ. مېنىڭ ماۋۇ نېمەم خاتا تاللىنىپ قالمىغان، ھە؟ ھە؟ بۇ كۈچلۈك خان دېگەن كېيىن بۇلار ھەققىدە توختالمايمەن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. 1213-يىلى كۈچلۈك قەشقەر شەھىرىنى ئىشغال قىلىپ، شەھەرگە ئوت قويۇپ، پۈتۈنلەي ۋەيران قىلىۋەتتى. 1206-يىلى موڭغۇل دۆلىتىنىڭ پادىشاھى چىڭگىزخان نايمانلارغا ھۇجۇم قىلىپ، بۇلارنىڭ دەۋاتقانلىرىمنىڭ ھەممىسى مەمتىمىن بۇغرانىڭكى شەرقىي تۈركىستان تارىخى دېگەن كىتابىدىن ئېلىنغان. بۇ كۈچلۈك خانمۇ شۇ 1213-يىلى كۈچلۈك خان قەشقەر شەھىرىنى ئىشغال قىلىپ، شەھەرگە ئوت قويۇپ، پۈتۈنلەي ۋەيران قىلىۋەتتى. شەھەر خەلقىنى ئۆيلىرىدىن ھۇيلاپ چىقىرىپ، ئۆز ئادەملىرىنى يەرلەشتۈردى. مىلادىي 1214-يىلى كۈچلۈك خوتەنگە ھۇجۇم قىلدى. چۈنكى خوتەن ئەينى يىللاردا ئىسلام دىنى ئالىملىرى ۋە تەقۋادار كىشىلەر توپلاشقان بىر ئىلىم-مەرىپەت شەھىرى بولغان ئىدى. قىرغىنچىلىقنىڭ تەرجىمىھالىغا قارايدىغان بولساق، خوتەن ئىككى خىل 100 يىل، ئىككى ئەسىرلىك تارىختا ئىككى خىل قىرغىنچىلىققا دۇچ كەلگەن. بىرسى ئىسلام دىنىنى قوبۇل قىلغۇزۇش جەريانىدىكى قىرغىنچىلىققا 200 يىل ئۆتكەندىن كېيىن، ئەمدى بۈگۈنكى 1214-يىلغا كەلگەن ۋاقتىدا، ئىسلام دىنىدىن چىقارغۇزۇپ، بۇددا دىنىنى قوبۇل قىلغۇزۇش، باشقا شەرقىي تۈركىستانغا بېسىپ كەلگەن تاجاۋۇزچىلاردىن قىلىش قىرغىنچىلىقىغا ئۇچراپ، دىنىي قىرغىنچىلىقنىڭ ئازابىنى ئەڭ كۆپ چەككەن قەشقەر، مۇشۇ جەنۇبىي شىنجاڭ، خوتەن خەلقى بولۇپ ھېسابلىنىدىكەن. ئارقىدىن خوتەن خەلقىنى ئىسلام دىنىدىن چىقىپ، شامان دىنىغا كىرگۈزۈش ئۈچۈن قاتمۇقات زۇلۇملارنى سېلىشقا باشلىدى. خوتەن شەھىرى تارىختا ئىسلام دىنىنى قوبۇل قىلغۇزۇش ئۈچۈنمۇ مىسلىسىز قىرغىنچىلىقلارغا ئۇچرىغان، شۇنداقلا ئىسلام دىنىدىن ۋاز كەچكۈزۈش ئۈچۈنمۇ قاتتىق قىرغىنچىلىقلارغا ئۇچرىغان بىر شەھەردىن ئىبارەت. ئەمما خوتەن خەلقى ئىسلام دىنىدا چىڭ تۇرغانلىقى ئۈچۈن كۈچلۈك بۇ ئىشتا غەلىبە قىلالمىدى. ئەمما ئۇ خوتەن خەلقىنىڭ ئىسلام دىنىدىن ۋاز كەچۈرەلمىگەنلىكىنىڭ سەۋەبىنى خوتەندە ئىسلام دىنى ئالىم ئۆلىمالىرىنىڭ كۆپلۈكىدىن بولغان دەپ قاراپ، خوتەندىكى ئىسلام دىنى ئالىم ئۆلىمالىرىنى يوقىتىشنىڭ كويىغا چۈشتى. شۇ يىلى كۈچلۈك ھەممە دىنلارنىڭ دىنىي ئالىملىرىنى يىغىپ، دىنىي بەس مۇنازىرە ئېلىپ بېرىپ، قايسى دىننىڭ ئالىملىرى مۇنازىرىدە يېڭىۋالسا، شۇ دىنغا ئەگىشىمىز دەپ بۇيرۇق چۈشۈردى. ئەتىسى خوتەندىكى چوڭ بىر مەيدانغا ھەممە دىنلاردىن بولۇپ 3000دەك ئالىم كىشى توپلاندى. مۇنازىرە ئاخىرلاشقاندا كۈچلۈك بۇ مەيدانغا يىغىلغان بارلىق ئىسلام دىنى ئالىم ئۆلىمالىرىنى قىلىچتىن ئۆتكۈزدى. شۇ كۈندىن ئېتىبارەن ئەزان ئوقۇش، جامائەت يىغىلىپ ناماز ئوقۇش قاتارلىق ئىسلام دىنى ئىبادەتلىرى پۈتۈنلەي خوتەندىن مەنئى قىلىندى. مەسچىت ۋە مەدرىسىلەر ۋەيران قىلىندى. كىتابلار كۆيدۈرۈلدى. مۇسۇلمانلىق ئالامەتلىرى سېزىلىپ قالغان كىشىلەر ۋەھشىيلەرچە ئۆلتۈرۈلدى. شۇنداق قىلىپ، كۈچلۈك شەرقىي تۈركىستانغا 4 يىل ھۆكۈمرانلىق قىلىش جەريانىدا ئىلىم-مەرىپەت ئوچاقلىرىنى بۇزۇپ، چېقىپ، خانىۋەيران قىلىپ، شەرقىي تۈركىستاننى بىر خارابىلىققا ئايلاندۇردى. 1218-يىلى چىڭگىزخاننىڭ ئەسكەرلىرى شەرقىي تۈركىستاننى، ھە، ماقۇل. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ياردىمىگە يېتىشتى. چىڭگىزخان كۈچلۈكنى ئۆلتۈرۈپ، ئۇيغۇر خەلقىنى ئۇنىڭ قولىدىن قۇتقۇزدى. ئۇنىڭدىن باشقا، ئاپپاق خوجىنىڭ ئەۋلادلىرى ئېلىپ بارغان ئاقتاغلىق، قاراتاغلىق قىرغىنچىلىقلىرى بار. بۇلارنى مەن قىسقارتىۋېتىمەن. ئۇنىڭدىن كېيىن چىڭ سۇلالىسى خانى چيەنلۇڭ خان قىرغىنچىلىقى، ياقۇپ بەگ قىرغىنچىلىقى، زوزۇڭتاڭ قىرغىنچىلىقى، تۇڭگان يېغىلىق قىرغىنچىلىقى، ياڭ زېڭشىن قىرغىنچىلىقى، جىنشورېن قىرغىنچىلىقى، شىڭسەي قىرغىنچىلىقى ۋە خىتاي ھاكىمىيىتىنىڭ 74 يىللىق قىرغىنچىلىقى. بىز مۇشۇ 1000 يىل جەريانىدا بېشىمىزدىن ئۆتكۈزگەن قىرغىنچىلىقلاردىن ئىبارەت. قاراخانلار سۇلالىسىدىن بۈگۈنگىچە بولغان بىر 1000 يىللىق ئۇيغۇر تارىخىغا نەزەر سالغان ۋاقتىمىزدا، توغرىسى ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭ تەرجىمىھالىنى ئۆگەنگەن ۋاقتىمىزدا قاتتىق ئۆكۈنۈش ئىچىدە ئۇھ تارتماي تۇرالمايمىز. ئىستانبۇلدا 20 لېكسىيەنىڭ ئېھتىياجى تۈپەيلىدىن ماقالە ھەجمىنىڭ ئېشىپ كەتمەسلىكىنى كۆزدە تۇتۇپ، كېيىنكى قىرغىنچىلىقلار تارىخىنى ساناپ ئۆتۈپ كېتىش بىلەنلا كۇپايىلاندىم. خاتىمە. ھە، باشقا قىرغىنچىلىقلار سۆزلەپ بوپتىمەن. خاتىمە. تارىختىكى، ئاياققا قاراپ كەتتىم. تارىختىكى خاتالىرىمىزنى قايتا تەكرارلىنىپ قالارمۇ؟ مېنىڭ ئېچىنىشىم، تارىختىكى خاتالىرىمىز قايتا تەكرارلىنىپ قالارمۇ؟ تارىختا تەكرارلانمايدۇ دېگەن يەھۇدىي ۋە مۇشۇ ستالىننىڭ گۇلاگ جازا لاگېرلىرى قايتىلانغانغا ئوخشاش، بىزمۇ تارىخىمىزدا بولۇپ ئۆتكەن يۇقىرىقى باشقىلارنىڭ قىرغىنچىلىقلىرى ئەمەس، ئۆزىمىزنىڭ ئىچكى جەھەتتىكى مەسىلىلىرىمىزنى ھەل قىلالماسلىقىمىز، دىنىي، مەدەنىي، سىياسىي، تىل ۋە باشقا جەھەتلەردىكى مەسىلىلىرىمىزنى ھەل قىلالماسلىق سەۋەبىدىن، يەنىلا ماشۇ 1000 يىللىق تارىخىمىزغا قايتىپ قالىدىغان، يەنە بىر-بىرىمىزنى ئانداق قىلدى، تات، مۇنداق قىلدى، ماۋۇ ئانداق دەپ ئاشۇ قوشاقلارنى قېتىپ، تارىخلارغا يېزىپ قالىدىغان ئەھۋاللىرىمىز يۈز بېرىپ قالارمۇ دېگەن بىر ئەندىشىدىمەن. ئەمدى جازا لاگېرى، خىتاي يۈرگۈزۈۋاتقان جازا لاگېرى ئۆمرىنىڭ ئۇزۇن بولمايدىغانلىقى ۋە يېقىن كەلگۈسىدە تاقىلىدىغانلىقىغا ئىشەنچىم كامىل. ئەمما مېنى ئەندىشىگە سالىدىغىنى خۇددى قاراخانلار سۇلالىسى دەۋرىدىكىگە ئوخشاش پەقەت بىرلا دىن، يەنى ئىسلام دىنىلا مەۋجۇت بولىدىغان ۋە ھۆكۈم سۈرىدىغان. بۇ ئارىدا مەن يەنە شۇنى تەكىتلەپ قويماقچىمەن سىلەرگە. ھەممىڭلارنىڭ خەۋىرىدە بولۇشى كېرەك، بولسا كېرەك، يېقىندا ئۇيغۇرلارنىڭ دىياسپوراسىدا، ئەنگلىيەمۇ، خۇدايىم ئىشقىلىپ بىر دۆلەتتە بىر ئۇيغۇرلارنىڭ ئىسلام دىنى، نېمە، خىرىستىيانلار بىرلىكى قۇرۇلغانلىقىدىن ئىبارەت بۇ خەۋەردىن ھەممىڭلار خەۋەر تاپتىڭلار. بۇنىمۇ بىر سەمىنارغا سېلىپ قويماقچىمەن. ئەمدى نېمە دەيمەن؟ شۇنىڭ بىلەن تۈگىدى. ۋاي، ئۆزۈم توختىدىم. رەھمەت. گۈلشەن ئابدۇقادىر خانىمنىڭ بىز ئۈچۈن سۆزلەپ بەرگەن قىممەتلىك لېكسىيەسى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. مەن گۈلشەن ئابدۇقادىر خانىمنىڭ باشتا قىلغان چاقچاق ئارىلاش گەپلىرىگە قاراپ، قىزىقارلىق بىر شەكىلدە داۋام قىلامدىكى دېسەم، ئەمما تارىخىمىز ھەققىدە ئىنتايىن ئويلىنىشقا تېگىشلىك، كەلگۈسىمىز ھەققىدە ئەنسىرەشكە تېگىشلىك بىر تېمىنى يورۇتۇپ ئۆتتى. ھەقىقەتەنمۇ تارىخ تەكرارلىنىشتىن ئىبارەت. ئەگەر تارىختىن ساۋاق ئېلىنمىسا، ئۇ داۋاملىق تەكرارلىنىدۇ. بۈگۈن بىز ئۇچراۋاتقان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىمۇ 1948-يىلى پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەرنىڭ بىردەك ئىمزا قويۇشى بىلەن قايتا تەكرارلانمىسۇن دەپ بىردەك ۋەدە بەرگەن بىر ھادىسە ئىدى. ھالبۇكى، بۈگۈن تەكرارلاندى. ھازىرغىچە تېخى ئون نەچچە دۆلەت ۋەدىسىگە ئەمەل قىلىپ، بۇنى توسۇشقا ئاتلانمىغان بولسىمۇ، لېكىن بۇ بىر ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلدى. ئەمما 1948 ئىرقىي قىرغىنچىلىقنى ئالدىنى ئېلىش ئەھدىنامىسىگە ئىمزا قويغان 190 نەچچە دۆلەتنىڭ ئىچىدە تېخى 90 پىرسەنتى، ھەتتا 95 پىرسەنتى ئېتىراپمۇ قىلغىنى يوق. دېمەك، تارىخ تەكرارلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر تارىخىدىكى شۇنداق ھادىسىلەر، ئەگەر بىز ئويلانمىساق، بۇنىڭدىن ساۋاق چىقارمىساق، بۇ تەكرارلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن گۈلشەن ھەدەمگە تەشەككۈر ئېيتىمەن. رەھمەت. ئەمدى سوئال-جاۋاب قىسمىنى كېيىنگە قالدۇرۇپ، گۈلشەن ھەدەم بەرگەن ۋاقىتتىن 1 مىنۇت بالدۇر تۈگەتكەنلىكى ئۈچۈن يەنە بىر قېتىم تەشەككۈر ئېيتىمەن. ئەمدى بىزگە سەلىمە كامال خانىم «مائارىپى يوق مىللەتنىڭ كېلەچىكى يوق» دېگەن تېمىدا لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. سەلىمە كامال خانىم، سەھنىگە مەرھەمەت. قايسى؟ گەپ قىلمىسام. توختاڭ، توختاڭ. گەپ باشلىمىسۇن. ئەسسالام، سۆيۈملۈك خانىم-قىزلار، جاپاكەش خانىم-قىزلار، ئانىلار، سۆيۈملۈك يىگىتلەر، ھۆرمەتلىك زىيالىيلىرىمىز. سىلەرنى كۆرۈپ مەن بىزنىڭ ئەڭ ئېسىل ئۇستازلىرىمىزدىن راھىلە داۋۇتنى، تاشپولات تېيىپنى، خالمۇرات غوپۇرنى ۋە يالقۇن روزى قاتارلىق بىزنىڭ سەركىلىرىمىزنى ئەسلەپ قالدىم. ئۇلارمۇ قاتارىمىزدا بولغان بولسا، قانچىلىك كۆڭلىمىز توق، قانچىلىك يەنە نۇرغۇن بىلىملەرنى ئالغان بولاتتۇق دەپ ئارمان قىلدىم. ئۇلار ئۈچۈن بىر غايىب بىر چاۋاك چېلىپ قويايلى، شۇلار ئۈچۈن. ئۆزۈم ئۈرۈمچىدە ئۇزۇن ۋاقىت ئىشلىگەن بولغاچقا، بۇلارنىڭ ھەممىسى بىلەن باردى-كەلدىلىرىم ۋە ھېلىقى زىيارەت قىلىپ، ھېلىقى ژۇرنالىزم ساھەسىدىكى ئادەم بولغاندىكىن مۇشۇنداق ئىشلىرىم بارتى، ئۇلارنى ھېچ ئۇنتۇيالمايمەن. ئەلۋەتتە، مۇشۇ ھۆرمەتلىك زىيالىيلىرىمىزنىڭ قاتارىدا بىر كۈنلەر بولسىكەن دەپ ئارمان قىلىمەن، ئۇلارمۇ بولسا بىز بىلەن بىللە دەيمەن. ئۇ كۈنلەرگىمۇ يەتكۈزەر خۇدايىم. مېنىڭ بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىم، مائارىپى يوق مىللەتنىڭ كېلەچىكى يوق. ئۇيغۇر مائارىپىنى غەرب دۇنياسىدا تىرىلدۈرۈش نۆۋەتتىكى جىددىي ۋەزىپىمىز. نېمە ئۈچۈن؟ 18-ئەسىردىن باشلانغان ئۇيغۇر يېڭىچە مائارىپ ھەرىكىتى نۇرغۇن ئالىملىرىمىز، ئەدىبلىرىمىز، مۇنەۋۋەر مائارىپچىلىرىمىزنى تەربىيەلىدى. دۇنياۋى ئالىملار قاتارىغا قوشتى. بۇ جەرياندا مائارىپچىلار ۋە مائارىپنى قوللىغان تەشكىلاتچىلار ئېغىر بەدەللەرنى تۆلىدى. بۇرۇنراقىدىن ئېيتساق، ئايخان ئانا، مەمتىلى تەۋپىق، يۇنۇس بەگ، يېقىنقى زاماندىن ئېيتساق، ئەمدى 30غا كىرگەن، جېنىنى بەرگەن مائارىپچى ئابدۇرېھىم ئەبەيدۇللا ۋە باشقا نۇرغۇن كىشىلەرنى ساناپ بېرىمەن. بۇ ماقالىدە مەن يەنە 1985-يىلدىن 2005-يىلغىچە ۋەتىنىمىزدە كۆتۈرۈلگەن ئۇيغۇر مائارىپىغا مەبلەغ سېلىش ئىنقىلابى توغرىسىدا ئىزدىنىشلىرىم توغرىسىدا توپلىغان ماتېرىيالىمنى سۇناي. چۈنكى شۇنداق بىر مەشھۇر سۆز باركەن، مائارىپى يوق مىللەتنىڭ كېلەچىكى يوق. مائارىپ بىر مىللەت ئۈچۈن ئارمىيەدىن مۇھىم دەيدۇ. بىزنىڭ مائارىپىمىز يوقالدى ۋەتەندە. مەن بۇنى بۈگۈنكى مۇشۇ ئۆتكۈزۈلۈۋاتقان سىمپوزىيۇم، مۇشۇ يىغىلىشىمىزدا ئەڭ مۇھىم تېما دەپ قارايمەن. بەلكى مەن بۇنى ۋايىغا يەتكۈزۈپ سىلەرگە بىز نېمە قىلالايمىز؟ يوقىلىۋاتقان مائارىپىمىزنى تىرىلدۈرمىسەك، بىز ھازىر ئېيتىمەن سىلەرگە، ئاشۇ جېنىنى بەرگەنلەرگە، بارلىقىنى ئاتىغانلارغا، تۈرمىدە يېتىۋاتقانلارغا يۈز كېلەلەمدۇق؟ مۇشۇ توغرىدا سۆزلەشسەم ھەم بۇنىڭ ئامالىنى تاپساق. مېنىڭ مەقسىتىم بۇ يەردە سۆزلەپ قويۇشلا ئەمەس. قانداق قىلىمىز؟ ئويلانغاچ ئولتۇرساڭلار. تۆلەنگەن بەك ئېغىر بەدەللەر، زور تىرىشچانلىقلار بىلەن ئەسىرلەر بويى داۋام ئەتكەن ئۇيغۇر مىللىي مائارىپ مەشئىلىنى غەرب دۇنياسىدا تىكلەپ، كېلەچىكىمىزنىڭ مۇھىم قان تومۇرى بولغان ئۇيغۇر مائارىپىنى قۇتقۇزۇش بىزنىڭ ھازىرقى ئەڭ مۇھىم، قولىمىزدىن كېلىدىغان مۇھىم ۋەزىپىمىز. چەت ئەلدىكى سانسىزلىغان زىيالىيلىرىمىز چوقۇم بۇنى قىلالايدۇ. ئىككىنچىسى، ئەجدادلىرىمىزغا، دەۋرداشلىرىمىزغا، پۈتكۈل مىللىتىمىزگە يۈز كېلىمەن دەيدىكەنمىز، بىز ھەممىمىز، ئولتۇرغانلار ۋە باشقىلار. بۇ قىيىن، جاپالىق، بەك قىيىن، ئەمما ئەڭ شەرەپلىك مۇشۇ يولغا تېزرەك قەدەم ئېلىپ، چەت ئەلدە ئۇيغۇر مائارىپىنى قانداق تىرىلدۈرىمىز؟ قاچان تىرىلدۈرىمىز؟ مۇشۇنى قىلساق. مېنىڭ بۈگۈنكى ۋەزىپەم ئالىملىرىمىزغا، خانىملىرىمىزغا، يىگىتلىرىمىزگە، بارلىق خەلقىمىزگە دەل مۇشۇنى چاقىرىق قىلىش. سۇ. سۇ بارمۇ؟ ئۇيغۇر يېڭىچە مائارىپ ئىنقىلابىنى ۋەتىنىمىزنىڭ جەنۇب شىمالىدىكى ئۇيغۇرلار، زىيالىيلار 18-ئەسىرنىڭ ئاخىرىدا باشلىغان. ئاتۇشتا ئىزچىلار مەكتىۋى، ھۈسەينىيە مەكتىۋى، غۇلجىدا ئۈمىد مەكتەپ، تائالىيە مەكتەپ، خەيرىيە مەكتەپ، پەنجىم مەكتەپ، تاختاي مەكتەپ، چۆچەكتە ئۆمەر ھاجى مەخسۇت بايلار ئاچقان مەھمۇدىيە مەكتەپ، 30-يىللاردا. گۈلەندەمىيە مەكتەپ، قۇمۇلدا مۇھىتىلار ئاچقان مەكتەپلەر، لۈكچۈن مەكتەپ. مۇشۇ لۈكچۈن مەكتەپنىڭكى فورمىسىنىڭ مەيدىسىگە ئۇيغۇر بالىسى دەپ يېزىقلىقكەن شۇ زامانلاردا. بۇنى بىر تارىختىن كۆرۈپ ناھايىتى قايىل بولدۇم ئۇلارغا. پىچان مەكتەپ قاتارلىق ناھايىتى نۇرغۇن مەكتەپلىرىمىزنى سانايمىز. ئەگەر 1950-يىلغىچە ۋەتىنىمىزدە 100 مەكتەپ ئېچىلغان دېسەك، ئۇنىڭ 99ىنى مائارىپ مەشئىلىنى كۆتەرگەن ئۇيغۇرلىرىمىز، بايلىرىمىز ئاچقان ئىدى دېگەن. شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭكى بىر نېمىسى، مۇدىرى ھاكىم جاپپار دېگەن كىشىنى بىلىسىلەر. غۇلجىدا ئېچىلغان بىر قېتىملىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا، ئىلى پېداگوگ ئىنستىتۇتتا ئاشتاق دېگەن، 99ىنى ئۆزىمىز ئاچقان دەپ جاكارلىۋىدى. ئۇ چاغدا خىتايلارمۇ بار، بولمىسا قاتاردا ئولتۇرغان، ھېچكىم ھېچنېمە دېيەلمەي قالدى ئۇنىڭغا. شۇ، ھەم بۇ تارىخ بەك چوڭ، بۇنى ئەمدى بۇ يەردە دەپ بولالمايمەن يېرىم سائەتتە. دېمەك، بىرىنچى قېتىملىق مائارىپقا مەبلەغ سېلىش ئىنقىلابى بىزگە 18-ئەسىرنىڭ ئاخىرىدىن تاكى 1985-يىلغىچە، ياق، شۇنىڭدىن تاكى 50-يىللارغىچە بولغان. 50-يىلى كېلىش بىلەن خىتايلار كەلگەندىن كېيىنلا بىزنىڭ بايلىرىمىزنى، زىيالىيلىرىمىزنى ئۆلتۈرگەندىن كېيىن بىر مەزگىل يەنە خىتايلار ئاچقان مەكتەپلەر، يەنە بىر نېمە مەكتەپلەر بولۇپ ئەتراپتا بولدى، ئەمما ئۇيغۇر مەكتەپلەر يوقالغىنى يوق، ئۇيغۇر مائارىپىمىز يوقالغىنى يوق. تىرىشىپ، تىرمىشىپ نۇرغۇن زىيالىيلىرىمىز داۋاملاشتى. ئەمدى ئاشۇنچىلا كۈچلۈك جان، ئىقتىساد، قان بەدىلى كەلگەن ئۇيغۇر مائارىپى 85-يىلغا كەلگەندە بىراقلا چۆكۈشكە باشلىدى. نېمىشقا؟ ئۇنىڭدا مۇنداق سەۋەبلەر بار. 78-يىلدىن كېيىن دېڭ شياۋپىڭ ئاتالمىش ئىسلاھات ئېلىپ بېرىش، ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىنى يولغا قويدى. شۇنىڭ بىلەن تۈزۈلمىنىڭ ئۆزگىرىشى ئىچكى ئۆلكىلەرگە ماسلاشقان بىلەن بىزنىڭ ۋەتەندىكى كۆپچىلىكى دېھقانچىلىققا مەھكۇم قىلىنغان كىشىلەر ئىقتىسادىي جەھەتتىكى تۇيۇقسىز باھانىڭ ئۆرلىشىنى كۆتۈرەلمىدى. شۇنىڭ بىلەن ئالىي مەكتەپ، ئوتتۇرا مەكتەپ، باشلانغۇچ مەكتەپلەردە ناھايىتى نۇرغۇن ئوقۇغۇچىلار ئوقۇشسىز قالدى. مەسىلەن، 2 يىلدىلا ئالىي مەكتەپلەردىكى ئوقۇش ھەققى 600دىن 900 يۈەنگىچە ئۆسكەن. بۇ دېھقان چارۋىچىلىق رايونلىرىنىڭ 400 يۈەنگە ئۆسكەن. نۇقتىلىق ئوتتۇرا مەكتەپلەر بۇ باھانى 50% ئۆستۈرسە بولىدۇ. پىلان سىرتىدا قوبۇل قىلىنغان ئوقۇغۇچىدىن 2500 يۈەن، رايون ئاتلاپ ئوقۇيدىغانلاردىن يەنە 50% ئاشۇرۇپ ھەق ئېلىنسا بولىدۇ، دېگەن ئۇقتۇرۇشنى چىقاردى. نەتىجىدە، ئاپتونوم رايونىمىزدىكى 20 ئالىي مەكتەپتە ئوقۇش پۇلىنى تۆلىيەلمىگەن نامرات ئوقۇغۇچى 40 مىڭدىن ئېشىپ كەتتى. پەقەت شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدىلا 4000 ئوقۇغۇچى ئوقۇش ياردەم پۇلىغا ئىلتىماس قىلدى. خوتەن ناھىيەسىدە ھەر يىلى 1800دىن 2000غا يېقىن ئوقۇغۇچى تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرسىمۇ، ئۇلاردىن ئاران 450 ئەتراپىدىكى ئوقۇغۇچى ئالىي مەكتەپلەرگە بارالىدى. ئۇنىڭ ئىچىدىمۇ ئوقۇشنى ئىزچىل داۋاملاشتۇرالىغىنى، ئىقتىسادىي جەھەتتىن قىينالماي ئوقۇيالىغىنى 50% بولغان، قالغانلارنىڭ ھەممىسى چېكىنىپ كەتكەن. بۇنىڭ ھەممىسىنى مەن يالغاندىن توقۇمىدىم. شۇ كۈنلەردە ئىشچىلار گېزىتى دەپ بىزدە ئۈرۈمچىدە چىقاتتىغۇ، ئىشچىلار گېزىتىگە مۇشۇ سان سىپىرلىرى بىلەن ئېلان قىلىنغان بىر ماقالىدىن ئالدىم بۇنى. ئاشۇنداق بولغان. ھېلىقى يالقۇن روزىنىڭ كىتابىدا بىر نېمە بارغۇ، كېرىيەنىڭ شىۋۇل يېزىسىدىكى ئاكا-ئۇكىلارنىڭكى. ئاجايىپ ئېچىنىشلىق. ئاشۇ ئوقۇش پۇلىنى باشلانغۇچنىڭ بالىلىرى تۆلىيەلمەي، ئوقۇتقۇچى قىستاۋەرگەندىن كېيىن دادىسى ئۈچ توخۇنى ئاران 20 يۈەنگە سېتىپ، ئىككى بالىسىغا بۆلۈپ بېرىدۇ ئوندىن. قالغان پۇلنى بالام كېيىن تۆلەيمەن دەڭلار. 13 ياشقا كىرگەن ئاكىسى يېرىم يولدا پۇلنى سىڭلىسىغا بېرىۋېتىپ، ئۇكام سەن تۆلىۋەت، ئۆزى جىگدىگە ئېسىلىپ ئۆلۈۋالىدۇ. مۇشۇنداق ئېغىر ئەھۋاللار بولۇپ كەتتى. ئاشۇ پۇل يوق ئوقۇشنىڭ ئىچىدىن. 13 ياشلىق يىگىت، يىگىتمۇ ئەمەسقۇ، ئۆسمۈرغۇ. ئاشۇ دەرىجىدە بېسىمدىن قىلغان ھەم سىڭلىسىنى بولسىمۇ بېسىمدىن ئازاد قىلىش، ئاشۇ بىرسىنىڭ ئوقۇشى ئۈچۈن بولسىمۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بۇ ئەسەر بارغاندىكى يالقۇن روزىنىڭ يازغان ئەسىرىدە بار. شۇنداق بولدى. شۇنىڭ بىلەن مىللەتنى قۇدرەت تاپقۇزۇش ئۈچۈن ئەۋلادقا ئىگە بولۇش كېرەك. بىزنىڭ زىيالىيلىرىمىز ئاللىقاچان يېتىلگەن، بۇ ئالىمجانلار، بۇ ئەركىنلەر بىلىدۇ. شۇ 85-يىللار ئەتراپىدا چەت ئەللەردە ئوقۇپ كەلگەن نۇرغۇن زىيالىيلىرىمىز قاتارغا قوشۇلدى. ئوقۇپ كېلەلمىسىمۇ، چەت ئەللەرنىڭ ئىشىكى ئازراق ئېچىلغاچقا، ئۇچۇرلار ناھايىتى كۆپ كېلىپ، زىيالىيلىرىمىز، ئالىي مەكتەپتە ئوقۇغان، يېتىشكەن ئادەملىرىمىز بولدى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى تەشكىللىشى ۋە ئۇلارنىڭكى شۇ مىللىي ئۇيغۇر مائارىپىغا ئېچىنىشى، ئۇ بۇ جەھەتتىكى يازغان ئوبزورلىرى، يازغان ماقالىلىرىنىڭ تەسىرىدە نۇرغۇن بايلار، باي ئەمەس، ئالمىچى بالىلار، بەزىلىرى قوغۇنچى بالىلار تاپقان 10 مىڭ، 20 مىڭ يۈەننى مەكتەپ ئاچىمەن، مەكتەپ سالىمەن، كوچىدىكى بالىلارنى يىغىپ ئەكېلىپ ئوقۇتىدىغان مۇشۇنداق ئىنقىلاب باشلىنىپ كەتتى. بۇنى مەن بىرىنچى قېتىملىقى 20-يىللاردىن كېيىن، 18-ئەسىرنىڭ ئاخىرىدىن باشلانغان ئىنقىلاب بولسا، 85-يىلدىن 2005-يىلغىچە بولغان 20 يىلنى ئىككىنچى قېتىملىق ئۇيغۇرلارنىڭ مائارىپقا مەبلەغ سېلىش ئىنقىلابى دەپ ئاتىدىم. نېمىشقا ئۇنداق دېدىڭ دېسەڭلار، بۇ ئاجايىپ. ئەڭ ئاۋۋال ئىش باشلىغان كىشى غوپۇر زاھىر دېگەن بىر ئادەم قەشقەردە شىنجاڭ ئىنستىتۇت، شىنجاڭ دەۋەردىم، كەچۈرۈڭلار. ھازىر ئىسىم ئاشتاق قىپتىغۇ ئەمدى دېمىسەم، ئىنستىتۇت دەپ قالسام، يېزا ئىگىلىك ئىنستىتۇت بار، ئاۋۇ سانائەت بار، ئارىلىشىپ كېتىدىكەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق دەپ تۇراي. شىنجاڭ ئىنستىتۇتىنى تۈگەتىپ، بۇرۇن، ئاشۇ 57، 58-يىلى تۈگەتكەن غوپۇر زاھىر دېگەن بىر ئادەم قەشقەرگە كېتىدۇ. ئۇ يەردە 20 نەچچە يىل ئوقۇتقۇچىلىق قىلىپ، غۇلجىغا قايتىپ كېلىپ، ئۇ يەردە نۇرغۇن جەريان بار، ئۇنى سۆزلىمەيلى. قەشقەردە، خوتەندە، غۇلجىدا نۇرغۇن بالىلار ئوقۇيالماي قالغان. ئۇلارنى دەرھال ئالىي مەكتەپكە كىرگۈزسە يەنە ئۇ ئۈلگۈرەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ تېخنىكوم مەكتەپ ئاچتى. سېسترالىق، ئاشپەزلىك، تىل، ئۇ بۇ دېگەندەك. 2 يىلدا 3000 ئوقۇغۇچىنى تەربىيەلىدى. بەزىلىرىدىن پۇل ئالمايدۇ، بەزىلىرىدىن يېرىم پۇل ئالىدۇ. ئۇنىڭ پۇلىنى نەدىن تاپىدۇ؟ ئۇ ئادەم بىر پېنسىيە مائاشىغا تايىنىپ، ئالتە بالىسىنى باقالمايۋاتقان بىر ياشىنىپ قالغان ئادەم. ئابدۇرېشىت دەيدۇ، يەنە بىرنېمە، بىرنېمە، بىر دېگەن غۇلجىدىكى ئاشۇ بالىلار ياردەم قىلىپ، مەكتىپىنى داۋاملاشتۇردى. ئەمما شۇنچىلىك ئېچىنىشلىقكى، 3 يىلدا 13 قېتىم كۆچىدۇ. ئەيگە بارسا ئەيدىن قوغلىۋېتىدۇ، مەيگە بارسا مەيدىن قوغلىۋېتىدۇ. ئاشتاق بولسىمۇ، شىخۇ سوقۇشىدا كومىسسار بولغان مەمتىمىن ئۆمەروف دېگەن كىشى مۇدىرلىقنى ئالغان. ئىككىسى قوغلىۋەتسە يەنە بىر يەردىن، يەنە قوغلىۋەتسە يەنە بىر يەردىن. مۇشۇنداق قىلىپ 3000 بالىنى تەربىيەلىدى. مەن ئۇ ئادەمنى زىيارەت قىلغان ۋاقتىمدا قارىغۇ بولۇپ، كۆزلىرى كور بولۇپ، پۇلى يوق، بىر قاراڭغۇ ئەسكى ئۆينىڭ ئىچىدە ئولتۇرۇپتۇ، ئەمما مەكتەپنى يەنە داۋاملاشتۇرۇۋاتقان ۋاقىتلىرىكەن، كېيىن ئۇ مەكتەپلەرنى ھەممە تاقاتتى. مانا شۇ ئىنقىلابمىكەن، ئەمەسمىكەن؟ ئاشۇ مەكتەپتە بىر قېتىم دەيدۇ، بىر تازىلىقنى قىلىدىغان بىر بالا بىلەن پاراڭلىشىپ قالدىم. قىشنىڭ كۈنى قالايدىغان ئوتۇن يوق، ئوقۇتقۇچىلار قولىنى مۇنداق قىلىپ پۇتلىرىنى يەرگە ئۇرۇپ تۇرۇپ دەرس ئۆتۈۋاتقانتى، يىغلاپ يۈگرەپ چىقىپ كېتىپ، بىر ئاغىنەمنىڭ ئاكىسى بايتى ئۆيگە بېرىپ، ما مەكتەپ تاقىلىپ قېلىشى مۇمكىن، سەن بىزگە ياردەم قىل دېسەم، ھېلىقى پۇل ساقلايدىغان مەخپىي ساندۇقلار بولىدىغۇ ئۆيلەردە. ئاچقۇچنى ئېچىپلا ئاكىسى ئابدۇرېشىت دېگەن ئادەم ئېچىپ بەردى. ئىچىدە جىق پۇل باركەن، ئالە دېگەن. مەن قانداق قولۇمنى سوزالايمەن ئۇنىڭغا، ئۆزىڭىز ئېپىرىڭ دېسەم، مۇشۇنداق ئىككى باغلام پۇلنى قولۇمغا تاشلاپ بەردى. بېشىمدىن ئېگىز كۆتۈرۈپ مەكتەپكە ئەكەلدىم، مەكتەپنى ئاشۇنداق قۇتقۇزۇپ قالدۇق دەيدۇ. بۇ بىر مىسال. ئاۋۇغۇ بىر بايكەن. ئەمدى سىلەرگە يەنە بىرنى دەپ بەرسەم، مائارىپقا مەبلەغ سېلىش ئىنقىلابى دېسەم يوغان گەپ ئەمەس. يەنە بىرسى، 30 ياشقا كىرگەن ئابدۇرېھىم دېگەن بىر بالىنىڭ دادىسى كونا مائارىپچىكەن، تۇرپان يېزىسىدا ئوقۇتقۇچى بولغان ئادەمكەن، ئەكسىلئىنقىلابچى دەپ تۈرمىگە چىقىپ، ئۇنداق مۇنداق قىلىپ قالغاندا، ئۇ بالىسى باشلانغۇچنى تۈگەتكەندىن كېيىنلا، سەن ئەكسىلئىنقىلابنىڭ بالىسى دەپ تولۇقسىزغا ئالماي، ئۇ بالا تاغلارغا ئالما ئاپىرىپ، قوغۇن ئاپىرىپ سېتىپ يۈرۈپ، ئازراق پۇل تېپىپ، بىر كۈنى دەيدۇ، دادىسى بىلەن كۆرۈشتۈم. مەن بارغاندا ئۇ بالا يوق، ئۆلۈپ بولغان ۋاقتى. دادا، مەن ھەم ئەلنىڭ بالىسى بولاي، ھەم سىزنىڭ بالىڭىز بولاي. ماۋۇ نېمىدە، ئاچال دېگەن يەردە، تاغنىڭ تۆپىسىدە بىر 50-60 ئۇيغۇر بالا باركەن، بىزنىڭ بالىلىرىمىز پادىچى بولۇپ كەتسۇنمۇ؟ مەكتەپ يوقكەن. بۇنىڭدىن 30 يىل ئاۋۋال سېلىپ قويغان بىر قازاق مەكتەپ باركەن، بىر ئېغىزلا سىنىپكەن، ئۇ يەرگە ئاران 20 بالا پاتىدىكەن، بىزنىڭ بالىلارغا ئورۇن يوقكەن، قازاقلار ئۆزىنىڭ ئانا تىلىدا ئوقۇۋېتىپتۇ، بىزنىڭ بالىلىرىمىز ھەممىسى پادىچى بولۇپ كەتسە، مەن چىدىمايمەن. ئاران 20 مىڭ يۈەن تاپتىم، مەن قىلايمۇ دەپ. بولىدۇ بالام دېدىم، دەيدۇ. ئاندىن كېيىن ئۇ بالا ھۆكۈمەتتىن رۇخسەت ئالغۇچە ئۇ پۇل 30 مىڭ بولىدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئاشۇ تاغدىن ئاشۇ يەرنى ھۆكۈمەتتىن رۇخسەت ئېلىپ، ئايالى تولۇقسىزنى پۈتتۈرگەن ساۋاتلىقراق. 2 ياشقا كىرگەن بالىسى يىغلاپ ئەگىشىدۇ، ئايالىنى ئۆزىنى ئېلىپ، ئايالىغا قەلەم قەغەزنى ئال، سەن مەكتەپنىڭ ئورنىنى مەن ئۆلچەيمەن، سەن نېمە قىلسە، تىزىملايسەن دەپ، شوپۇر بالا بىلەن مېڭىپ، ئىشىنى پۈتتۈرۈپ قايتقان چاغدا 100 مېتىر ھاڭدىن زۇملاپ، ئائىلە بويىچە قىرىلىپ ئۆلۈپ كەتتى. شۇ مەن ئۇ مەكتەپ، مەن بارغان ۋاقىتتا ئۆلۈپ بولغانىكەن. مەن مەكتەپكە باردىم، ئابدۇرېھىم نامىدىكى ئۇيغۇر مەكتەپ دەپ تاغنىڭ بېشىدا ناھايىتى چىرايلىق تۆت ئېغىز سىنىپ، بىر ئېغىز ئوقۇتقۇچىلارنىڭ نېمىسى، تەنتەربىيە مەيدانلىرى، شۇنداق زامانىۋى مەكتەپتىن بىرنى ساپتۇ. كىم ساپتۇ؟ دادىسى ۋە ئۇنىڭ ئەل ئاغىنىلىرى ئاشۇ 30 مىڭ يۈەنگە ئازراق پۇل قوشۇپ، ئابالنىڭ نامىدا يېزىپتۇ. ئەمدى ئۇ يەردىن ھېلىقى قازاق مەكتەپكە كەلسەم، ئۇ مەكتەپنىڭ ئەھۋالىمۇ ئېچىنىشلىقكەن، مەيلى. ئۇ يەردىن قايتىپ مەن ئۆيگە كېلىپ، مەھەللىگە كېلىپ كىشىلەر بىلەن پاراڭلاشسام، بىر ئاسىم دېگەن بىر بوۋاي ئادەم بىلەن كۆرۈشتۈم، يىغلاپ كەتتى. بۇ بالىمىز تۇنجى قېتىم مەھەللىدە تېلېۋىزور ئالغان بالىتى. بىزگە دېدى، دۇنيانىڭ ھەممىسى تۇرپان تېلېۋىزور ئەمەس. كېلىڭلار مېنىڭ ئۆيۈمگە، ئىشىكىم ھەر قاچان ئوچۇق دېدى. ياز كۈنى بولسا ھويلىسىدا تېلېۋىزور كۆرىمىز، قىش بولسا ئۆيدە كۆرىمىز. ئۇ تاغدىن غۇلاپ ئۆلگەندە بىز ئۇنىڭ ئۆيىدە تېلېۋىزور كۆرۈۋاتاتتۇق دەپ. مۇشۇنداق بالىمىز. مائارىپ ئۈچۈن، ئۇيغۇر مائارىپىنى ئاشۇ تاغنىڭ بېشىدا تىكلەيمەن دەپ قىلىۋاتقان ئىش ماۋۇ. ئابدۇرېھىم ئەبەيدۇللا. بەلكىم ئۇ مەكتەپنى چېقىۋەتكەندۇ، نېمە بولسا بولسۇن. قولۇمدا بەك كەمبەغەل مۇخبىرتىم، قولۇمدا ئاپپاراتىم يوق، ھازىرغىچە ئېچىنىمەن، شۇ مەكتەپنىڭ رەسىمىنى تارتىۋالالماپتىمەن. ئەمما تەسۋىرلىگىنىم يالغان ئەمەس. ئىشىنىشىڭلارنى سورايمەن. ئابدۇھەمىت خالىس فوندى جەمئىيىتى قۇرغان ئىشنى بىلىسىلەرغۇ، ئۇنى مەن جىق يېزىپ كەتتىم، نېمىلەردىن بار، كىتابىمدىن بار، ئاشۇ ۋەتەندە چىققان كىتابىمدا. ئۇ تۇنجى يىلى كوچىدا قالغان 1000 بالىنى مەكتەپكە ئەكەلگەن. ئۇمۇ ئالمىچى. تۆتىنچى سىنىپتا ئوقۇغان بالا، ئالمىچى بالا. ئالما ساتقان پۇلىغا ئاشتاق 1000 بالىنى ئەكەلدى. ئەمدى ئۇنىڭ جەريان بەك جىق. ئەڭ قىممەتلىك بىر ئىش نېمە دېسەڭلار، ھۆكۈمەتتىن 7 يىل بۇرۇن چەت ئەلگە ماڭغان ئوقۇغۇچىلار، ئوقۇشقا ماڭغان بالىلارغا ئۆسۈمسىز قەرز بېرىشنى باشلىغان بىر ئالمىچى. مائارىپ دېسە، بىزنىڭ خەقلىرىمىز. ئۇ بالىنىڭمۇ ئىش ئىزلىرى بەك جىق بۇ يەردە، ئاشۇنچىلىك دەپ تۇراي. ھە. گۈلشەن قادىر دەپ بىر ئايال بارتى، ياپياش، 46 يېشىدا، بەش بالىنى ئوقۇتىمەن دەپ ئۆلۈپ قالدى. نۇرباغدىكى نېمىدە ئىشلەيتتى. ئوقۇشسىز قالغان بەش بالىنى ئۆيگە ئەكىۋېلىپ، ئۆزى ياتىدىغان ياتاق يوق، ئاشخانىدا يېتىپ گازنى نېمە قىلماي، 46 يېشىدا ئۆلۈپ قالدى. ئۇ بالىلارغا بېقىۋاتقىنىغا 2 يىلدىن ئېشىپ قالغان. ئۇمۇ ئاشتاق بولدى. ئەمدى ما يەردە يەنە بىرسى بار. مەمتىمىن تەۋەككۈل ھاجىم دېگەن بىر بالا ئىلى، نېمە، پەرىشتە بالىلار باغچىسىنى قۇرغان. مەن نېمىلەرنى ئۆتۈۋاتىسىز، قانداق ئۆگىتىۋاتىسىز دېسەم، بىرىنچىسى ئانا تىل، ئىككىنچىسى تەنتەربىيە، ئۈچىنچىسى بىزنىڭ قەدىمكى ھېلىقى ھېكايە، چۆچەك، رىۋايەتلىرىمىز، بالىلارنىڭ ھېكايىلىرى، تۆتىنچىسى مودېل مېڭىش دەيدۇ. ھەي، ئۇ يەسلىنىڭ بالىلىرىغا مودېل مېڭىش دېگەن قانداق نېمە بۇ، دەرس بۇ دېسەم، بىزنىڭ بالىلىرىمىز ياخشىنى كۆرسىمۇ، ياماننى كۆرسىمۇ قول قوشتۇرۇپ خوش دەپ مۇشۇنداق ئۆگىنىپ كەتتىغۇ. ئادەملەردە بىر قەددىنى تىك تۇرۇپ، مۇنداق مەغرۇر تۇرىدىغان بىر ئوبراز بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن مەن كىچىك بالىلارنى كىچىكىدىن تارتىپ ماندا ماڭ، بېشىڭنى كۆتەر، مۇشۇنى ئۆگىتىمەن دەيدۇ. قاراڭلار، نېمە دېگەن ئەقىللىق ئادەملەر. ئۇلارنىمۇ تاقاپ بولدى ئاللىقاچان. ئەمدى پەيزىۋاتتا يەر تەۋرىگەن ۋاقتىدا، 97-يىلى پەيزىۋاتتا قاتتىق يەر تەۋرىدى، 2002-يىلى يەنە بىر تەۋرىدى. 97-يىلى يەر تەۋرىگەندە ئىلى ئاشۇ ئاباي مەن دېگەن خالىس فوندى جەمئىيىتىدىكىلەر ئېلان چىقاردى كوچىغا. پەيزىۋاتتا يەر تەۋرەپ مەكتەپلەر ئۆرۈلۈپ كەتتى، قانداق قىلىمىز؟ ياردەم قىلىشىمىز كېرەك دەپ. شۇنىڭ بىلەن 2 ھەپتىدىمۇ، 3 ھەپتىدە 200 مىڭدەك پۇل يىغىلىپتۇ. بۇنى ئېلىپ، ئاشۇ ئابدۇمىت خالىس ھاجىم، ئابدۇۋەلى مۇقىت دېگەنلەر ئۇ ياققا نۇرغۇن كىيىم-كېچەك يىغىپ، خەقلەرنىڭ ئۆيىدە بالىلار كىيمەيدىغان ماشىنىغا بېسىپ، پۇلنى ئېلىپ بېرىپ، قايتىپ كەلگەندىن كېيىن كۆرۈشسەم دەيدىكى، ئۇلار كىيىم-كېچەكلەرنى تارقاتتۇق. پۇلنى ئاپىرىپ، بىز بىر مەكتەپ سېلىپ بېرەيلى. ئاۋۇ نېمىنى، پۇلنى يىغقان ۋاقتىدا، بىر ئەڭ ئاخىرىدا دەيدۇ، بۇ ئابدۇۋەلى ئاكام ئېيتىدۇ. مەيگە سۈرەتنى چىقىرىپ قويۇڭلار، قېنى. ئاشۇ ئادەم شۇ. بۇ ئادەم ھازىر 80گە كىرىپ قالغان ئادەم، 10 يىللىق كېسىۋەتتى تۈرمىدە. نۇرغۇن، پۈتۈن مائارىپ ئۈچۈن ئۆزىنى ئاتىۋەتكەن بىر ئادەم ئۇ. ئەمدى بۇ ئادەم دەيدۇ، شۇ چاغدا بىز ئاشۇ ئېلاننى چىقارساق، پۇلنى ئەمدى ھەممىنى ساناپ يىغىپ تۇرايلى دېسەك، بىر بوۋاي كەلدى، قولتۇقىدا بىر سۈپۈرگە، بەش تال سۈپۈرگە دەيدۇ. بۈگۈن مەن 10 تال سۈپۈرگە ئەكەلگەنتىم، بەش تالنى ساتتىم، 50 پۇڭ بىرسى. ما 2 يۈەننى سىلەرگە بېرەي. مەكتەپ ئۆرۈلۈپ كېتىپتۇ، مەكتەپكە بىر تال خىش بولسىمۇ قويۇڭلار. ما 50 پۇڭغا مەن ئۆيگە تۇز ئەكەتمىسەم بولمايدۇ، ئۆيدە تۇز يوق دەپ قالغاننى قولتۇقلاپ كەتكەن. شۇنىڭ ئۇ پۇللارنى ئېلىپ رەھمەت ئېيتىپ كەتتۇق. بېرىپ ئاندىن كېيىن بىز مەكتەپ سېلىپ بېرىمىز، ئۇ بۇ دېسەك، بولىدۇ، ئەتە كېلىڭلار مۇزاكىرە قىلايلى دېدى. ئەتىسى بارساق مەكتەپنى ئۆزىمىز سالىمىز دېدى. ئۇنداق بولسا ئىككىنچى پىلانىمىز بار، بىر كوچا ئالايلى، نۇرغۇن خەقنىڭ ئۆيى ئۆرۈلۈپ كېتىپتۇ. ئىككى تەرەپكە دەرەخلەرنى تىكىپ، قانچىلىك ئۆي چۈشسە شۇنچىلىك ئۆي قىلايلى، ئىلى كوچىسى قىلايلى، پەيزىۋات خەلقى بىلەن ئىلى خەلقىنىڭ دوستلۇقى بولۇپ قالسۇن دېسەك، ۋاي بولىدۇ، سىلەر قايتىپ تۇرۇڭلار، بىز لايىھەلەپ سىلەرگە ئەۋەتىمىز دېدى. ئۆيگە كەلسەم پۇل كېلىپ بوپتۇ دەيدۇ. قايتۇرۇۋېتىپتۇ. بۇ ئادەم مېنىڭ، بىزنىڭ نەچچىمىزنىڭ زىيارەت قىلساق دېدىكى، مەن ئاشۇ سۈپۈرگىچى بوۋايغا يۈز كېلەلمەيمەن. مائارىپ دېسەم، ئاشۇ 2 سوم 50 تىيىننىڭ 2 سومىنى بەرگەن. مەن خىيانەتچىمەن، ئاشۇ پۇلنى قانداق قىلىمەن، نەدىن تاپىمەن؟ ئەگەر بىزنىڭ ئۇيغۇر مائارىپىمىز يوقاپ كەتسە، بىز ئاشۇ بوۋايغا يۈز كېلەلەمدۇق؟ دەپ بېقىڭلارچۇ. ئاشۇ جېنىنى بەرگەن ئابدۇرېھىملارغا يۈز كېلەلەمدۇق؟ مائارىپ ئۈچۈن ئۇيغۇر خەلقى قانچىلىك قوزغىلىپتىكەن، ئىنقىلابمىكەن، ئەمەسمىكەن؟ ئوسمان ھاجىم دېگەن پەيزىۋاتلىق بىر ئادەم ئۈرۈمچىگە كېلىپ، بەيگە مەيدانىنى بىلىسىلەرغۇ؟ پۈتۈن ئاشۇ جەنۇبىي شىنجاڭدىن كەلگەنلەر ھېلىقى قاسساپلىق قىلىپ، ئاندىن كېيىن قاسساپلار تاشلىۋەتكەن ئۆپكە-قېرىنلارنى يىغىپ، ئۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، كۈنىگە يا چاي سېتىپ، كۈنىگە بىر كوي، ئىككى كوي تاپىدىغانلارنىڭ مەھەللىسى بولۇپ كەتكەن. ئەشەگە ئوسمان ھاجىم دېگەن ئادەم ئىككى قورانى ئېلىپ، ئەشەدىكى پۈتۈن ئاشۇ جەنۇبتىن چىققان بالىلارنىڭكى، قېنى، پەيزىۋاتتىكى يەر تەۋرىگەندىن كېيىنكىنى كۆرسىتىمە ئادەم. مانا، ماۋۇ پەيزىۋاتتا 97-يىل يەر تەۋرىگەن ۋاقتىدا، قاراڭ، ئوقۇتقۇچىلارنى. ئانا تىل ئوقۇتقۇچىلىرى كۆردۈڭلارمۇ؟ ماۋۇلار قانداق قىلىۋاتىدۇ؟ دەرسنى داۋاملاشتۇرۇۋېتىپتۇ. بۇ 97-يىل دېگەن تېخى ئۆكۈنۈپ گەپ. 2002-يىلدىكى بىر گەپنىمۇ دەۋېتەي، تېخىمۇ ئېچىنىشلىق، يەنە بىر قېتىم يەر تەۋرىگەندە، بۈگۈن يېتىم بالىلارنى ئەكېلىدۇ، يەنە بىر قىسىم بالىلار يېتىم بوپتۇ، دېدى. پويىز ئىستانسىسىغا چىقتۇق. ئۆزىمىزچە مۇخبىر بولغاندىكىن ئۇ ۋاقىتلاردا. شۇنىڭ بىر 20دەك بالىنى ئەكەلدى. ھەممىسىنىڭ بىلىكىگە قارا لاتا باغلايدۇ ئادەتتە. گوھەر دەپ، ھېلىقى يېتىم دەپ يازىدىغۇ، بىلىسىلەر، ئۆلسە. ئۇلارنىڭكى قىزىل لاتا باغلاپتۇ. يېتىم دەپ قارا خەت يېزىپ. قىزىل لاتا ئادەتتە ئۇلار قىزىلنى تويدا ئىشلىتىدىغۇ. شۇنچىلىك ئۇ مەنىنى ئۆزگەرتىپلا ئالاغا مۇنداق قىلىپ ئەكەپتۇ. بىز ھەممىمىز قاراپ تۇردۇق. ئابدۇراخمان دېگەن بىر كىشى ئازراق پۇل تاپقان ئاتۇشلۇق ئادەمكەن. ئۇنىڭ ئالدىدا ھۆكۈمەت بىلەن سۆزلىشىپ، ئاشۇ بالىلاردىن 10نى مەن باقاي، مەن ئوقۇتاي دەپتىكەن. ئۇ ئادەممۇ بارتى، ماڭا رۇخسەت قىلغانتى دېسە، بەرمىدى. ئۇ بالىلارنىڭ ھەممىسىنى ئەكەتتى. نەگە ئەكەتتى ئۇقمايمىز. ئىككىنچى قېتىم يەر تەۋرىگەندە مۇنداق بىر ئەھۋال بولدى. ئالالمىدى ئۇ ئادەملەر. مېنىڭ گەپلىرىمنىڭ ھەممىسى ئاچچىق، لېكىن بىزنىڭ ھازىرقى ئەھۋالىمىز تېخىمۇ ئاچچىق. مەن مۇشۇ ئارقىلىق سىلەرنى مائارىپ ئۈچۈن يەنە ئويلانساقكەن دېمەكچىغۇ. كەچۈرۈڭلار، مەن ئاشۇنداق ئاچچىق گەپلەرنى تولا قىلىپ كەتتىم. خۇش خەۋەر يوققۇ بىزدە. كەچۈرۈڭلار. بىر سىڭلىم بارتى، ھەدەمنىڭ قىزى يېزا ئىگىلىك ئۇنىۋېرسىتېتىدا. بىر كۈنى يىغلاپ كەپتۇ. نېمە بولدى دېسەم، ئوقۇتقۇچىمىز كىرگەندىن كېيىن 30 مىنۇت سىلەرگە خىتايچە سۆزلەيمەن، خىتايچە ئالىي مەكتەپلەردە ئومۇملاشتۇرۇۋەتكەندىكىن، 15 مىنۇت ئۇيغۇرچە سۆزلەپ بېرەي، دېگەنتى بىر خوتەنلىك ساۋاقدىشىم ئورنىدىن تۇرۇۋېلىپ چاۋاك چېلىپ مۇئەللىمگە. مۇشۇنداق قىلغاندا ھەممىمىز ئورنىمىزدىن تۇرۇپ چاۋاك چېلىپ، «ئولتۇرۇڭلار، ئولتۇرۇڭلار، ۋاقىتنى ئۆتكۈزمەڭلار» دېدى. 15 مىنۇت ئۇيغۇرچە سۆزلەپ بەردى، 30 مىنۇت خىتايچە، ھەممىمىز پارقىراپ ئولتۇرىمىز. 15 مىنۇتنى ياخشى ئاڭلىدۇق. شۇنىڭدىن كېيىن بىر ۋاقتىدا ئىشىكلەر غىچ-غىچ قىلىپ قالدى، مۇئەللىم چىقىپ كەتكەن. پېتى ئىككىنچى ئۇ مۇئەللىمنى مەكتەپتە كۆرمىدۇق دەيدۇ. ئا مۇئەللىم جېنىنى سېلىپ بەرگەن گەپ. ئا بالىلارغا ئازراق ئۇيغۇرچىنى چۈشەندۈرەيچۇ دەپ. قوش تىللىق مائارىپ يەنە بىر نېمە، يەنە بىر نېمە قىلىپ، دەسلەپتە سىياسەت بىلەن تارىختىن باشقا ھەممە نېمىنى خىتايچە ئۆتىدۇ دەپ، 2002-يىل ئالىي مەكتەپلەردە باشلىغاندا، مەريەم ساقىم دەپ ياپونىيەدە ئوقۇغان بىر خانىم بار، بىلىسىلەر ھەقىچان. مەريەم ساقىم، 14-ئوتتۇرا مەكتەپتىكى رىسالەت مۇئەللىم، يەنە بىر ئابدۇللا دېگەن بىر مۇئەللىم، ئۈچى ئابلەت ئابدۇرېشىتنىڭ ئۆيىگە داۋاغا باردى. بۇنداق قىلساق بولمايدۇ، مائارىپىمىز بۇنداق ئەمەس بىزنىڭكى، تۇيۇقسىز بۇنداق قىلساڭلار بولمايدۇ. بۇنىڭغا بىر ئاز ۋاقىت بەرسەڭلار، بالىلار بەك قىينىلىپ كېتىدۇ. ئابلەت ئابدۇرېشىتنىڭ خوتۇنى بىلەن دوستكەن، ئىشىكتىن ئاسان كىرىپتۇ. ئەمما كىرگەندىن كېيىن ئابلەت ئابدۇرېشىت چىرايلىق قارشىلاپتىكەن، بۇ گەپنى ئاڭلاپ ئىشىكنى تاقاۋەتكەن پېتى، يېپىۋەتكەن پېتى ئىشىكنى قاماپتۇ. كىشىلەر ئاشتاق تىرىشتى، ئوقۇغۇچىلار ئاشتاق تىرىشتى، ئوقۇتقۇچىلار ئاشتاق تىرىشتى. زىيالىيلىرىمىز ئاشتاق تىرىشتى. ئۇلارنىڭ ھەممىسى ئۇنىڭدىن كېيىن كۆرمىگەننى كۆردى، ئابلەت ئابدۇرېشىتنىڭ ئۆيىگە بېرىپ داۋا قىلغانغا. لېكىن ئاشۇنداق تىرىشتى، ئەمما ئۇيغۇر مائارىپىمىزنى ئۇلار قۇتقۇزۇپ قالالمىدى. لېكىن خىتايلار قورقتى. ھە، بۇلارنى تېخىمۇ زىيالىيلىرىنى قىرىۋەتمىسەم، بۇلار بەرىبىر ئاسانلىقچە بۇنىڭغا كۆنمەيدىكەن دېگەن بولدى. ئاخىرىدا زىيالىيلىرىمىزنى، سەركىلىرىمىزنىڭ ھەممىسىنى قىرىۋەتتى. گەرچە بەدەل بەك ئېغىر بولۇپ كەتكەن بولسىمۇ، لېكىن مائارىپنى، ئۇيغۇر مائارىپىنى ھازىر پەقەت قازاقىستاندا قالدى. غەرب دۆلەتلىرىدە، ئاباي گېپىمنىڭ ئاخىرىنى ھېلىقى ئوسمانجان دېگەن پەيزىۋاتلىق ئادەم ئاشۇ ئات بەيگە مەيداندا ئىككى قورانى ئېلىپ، ئۆي، مەكتەپ قىلدى. پاتىگۈل دېگەن بىر قىز بالا ئوقۇتقۇچىكەن، سۆزلەشتىم، 50 يۈەن ئالىمەن يا ئالمايمەن، پۇل يوق. ئىككى، ئاددىي ئىككى قورانىڭ ئىچىدىلا ساپ ئاشۇ كاۋاپچىلارنىڭ، ئاشۇ بالىلارنىڭ بالىلىرىنى، ئوقۇشسىز بالىلارنى ئوقۇتۇۋاتىدۇ ئۇلار. مەن شىنجاڭ داشۆدە، نېمە، ئىنگلىز تىلى ئوقۇغان. بىزنىڭ بالىلىرىمىز كەمبەغەل بولغانلىقى ئۈچۈن ئىنگلىزچە ئۆگەنمىسە قانداق بولىدۇ؟ مېنىڭ بىر بالام بار، ئۆيۈم 1 سائەتلىك يىراقلىقتا، ئېرىم مېنى بەك قوللايدۇ، قېينانام، قېيناتام قوللايدۇ. مەن مۇشۇ بالىلارغا ئىنگلىزچە ئۆگىتىمەن، مەيلى پۇل بەرمىسۇن، مەيلى دەپ يىغلاپ كەتتى، ياپياش بىر قىز. كېيىن ئۇ مەكتەپنى تاقىۋەتتى، ئۇنىڭدا مەن بار. بىر تاقاشتىن بۇرۇن قاراقاشلىق بىر ئادەم بىر يىغىن ئېچىپتىكەن، شۇ نىجات دېگەن بالا مېنى چاقىرىپتۇ، كېلىڭ ھەدە دەپ بارسام، بىر ئاتا-ئانىلار يىغىنى، قانداق قىلىمىز، مەكتەپنى تاقا دەۋاتىدۇ دېسە، بىر قاراقاشلىق ياپياش، 40 ياشلاردا بىر ئادەم دېدى، مەن ساۋاتسىز، بالامنى ئەگەر مۇشۇنداق پۇلى يوق بىر يەردە سىلەر ياردەملىشىپ بايلار ئوقۇتۇپ بەرمىسەڭلار، مەن ھېچنېمە قىلالمايمەن. ئۇنداق بولسا ھۆكۈمەت مەكتەپنى تاقىۋەتسە، بالىلىرىمغا تۈرمە سېلىپ بەرسۇن. ئوقۇمىغان بالا قانداق قىلماقچى، تۈرمىگە بارىدۇ، خاتالىشىدۇ، دەپ يىغلاپ كەتتى. لېكىن 300 نەچچە بالا بىلەن نىجات ئوقۇغۇچىلارنى يېتىلەپ كوچىدا قالدى، مەكتەپنى تاقىۋەتتى. مەنسۇر دېگەن كىشى ئاچقان ئالتە مەكتەپنى بىراق تاقىۋەتتى. ئۇ مەكتەپتىن كېيىن نېمە قىلسام، ئۇ بالىلار دېگەن شۇنچىلىك بىر بالىلىقتا باشقا ئوقۇتقۇچىلارنى تۇتۇپ ئىتتىرىپ، ماشىنىلارغا ئىتتىرىۋاتقاندا نېمە قىلماي، تەنتەربىيە ئوقۇتقۇچىسىغا ئېسىلىۋاپتۇ. ماشىنىغا ساقچىلار ئېلىپ ماڭىدۇ، بالىلار تەنتەربىيە ئوقۇتقۇچىسىغا ئېسىلىۋالغان گەپ. ئاشۇنداق ئېچىنىشلىق ھالدا ئالتە مەكتەپنى بىر كۈندە تاقىدى. ئاۋۇ نېمىنىڭكى، ئوسمانجان دېگەن زەرگەر ئادەمتى، ئۇنىڭ ئاچقان ئىككى مەكتىۋىنىمۇ تاقىدى. ۋە شۇنىڭغا ئوخشاش ھېكايىلەر بەك جىق. لېكىن دېمەكچى بولغىنىمنىڭ ھەممىسى، گەرچە بايلىرىمىز ھەممىسى ئاشۇنداق زەرگەردىن تارتىپ، ئاممىچىدىن تارتىپ مەكتەپ ئېچىپ ئاشۇنداق قىلىپ كەتكەن بولسىمۇ، ھازىر ھېچنېمە يوق. ئەمسە بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ قازاقىستانغا قاراپ ئولتۇرامدۇق؟ تىبەتلەرنىڭ مەكتەپلىرى بار، نېۋاق ئۇلارنىڭ ھىندىستاندا، ئۇ يەردە، بۇ يەردە يەسلىدىن تارتىپ ئالىي مەكتەپكىچە. تىبەتلەرنى تېخى ئۆزىمىزچە ئانداغاي مانداغاي، ئۇنداق ئەمەسكەن، ئۇلار بىزگە ئەقىللىقكەن. زىيالىيلىرى مانىڭغا بېشىنى ئەڭ ئالدىدا كاللىسىنى مانىڭغا قويۇپ، توختا، مائارىپ يوق قىلسا ئۇيغۇر. مەن ئۆزۈم ئانا تىل مەكتەپ ئاچتىم، سىلەرگە بۇنىمۇ دەپ بېرەي. 17 يىل بولدى، 17. بالىلارغا شەنبە، يەكشەنبە كۈنى، بەزى شەنبە، يەكشەنبە دەرس ئۆتىمىز. ئۇلارغا ئانا تىلنى ئۆگىتىمىز، ھەرپلەرنى ئۆگىتىمىز. تازا بىز يەنە بىر نەرسە ئېنىقكى، مىللىي روھ بىلەن ئانا تىل بىرلەشمىسە، ئۇ بىكاركەن. مەن شۇنى تەجرىبەم شۇ. گەرچە 17 يىل مەن مەكتەپ ئاچتىم دەپ مەن سىلەرگە بىر نېمە قىلماقچى ئەمەس. ماڭا يەنە 15 مىنۇت قوشۇپ بەرمىسىڭىز بولمايدۇ. ماقۇل. نېمە دەۋاتاتتىم؟ مىللىي روھ، ئانا تىل ئاساسىدىكى مىللىي روھ بىلەن باغلانمىسا بىكار. مەن ئۆزۈم ئۇ نەچچە يىل، نېمىشقا ئۇنداق دەيسەن دېسەڭلار، مىللىي روھ قەيەردە؟ بىزنىڭ تارىخىمىزدا، بىزنىڭ ئەدەبىياتىمىزدا، بىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىمىزدە، بىزنىڭ ئۇلۇغلىرىمىز يېزىپ قالدۇرغان قىممەتلىك قوليازمىلاردا. ئەگەر بالىلىرىمىز ئۇنى ئانا تىلنى مىللىي روھقا باغلاپ، ئانى چۈشەنمىسە، بىزنىڭ بارلىق ئورىگىناللىرىمىز، ئالىملىرىمىزنىڭ ھەممە نېمىسى ئەخلەتكە ئايلىنىپ كەتمەسمۇ كېلەچەكتە؟ ئاشتا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بالىلارغا تازا ئاشۇ تارىخنى يەنە بىر نېمە مەن چۈشەندۈرەي دېسەم، بالىلىرىمىز كېتىدۇ. نېمىشقا كېتىدۇ؟ ئۇلار ئۆرلەپ ئوقۇش كېرەك، ئالىي مەكتەپلەرگە تەييارلىنىش كېرەك. ئۇنى ھەر شەنبە، يەكشەنبە سولاۋېلىۋەرسەم، ئۇنىڭغا مەن ئىگە بولالمايمەن-دە، ئۇنىڭ كەلگۈسىگە. ئۇنى زورلىيالمايمەن. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ يەنىلا دەيدىغىنىم، تىبەتلەردىن ئۆگىنەيلى. تۈركلەرنىڭ ئالتە مەكتىپى بار مەن ياشاۋاتقان شتاتتا، 52 يىل بوپتۇ ئالدىغا ئاچقىلى. ماڭا دېدى بىر كۈنى ئاشۇ تۈرك مۇئەللىم دېدى، سەن بۇ شەنبە، يەكشەنبىلىك مەكتىپىڭ بولىدۇ، يوقتىن ياخشى، لېكىن مۇنتىزىم مائارىپ قىلمىغۇچە سەن ئەۋلادىڭنى يوقىتىپ قويىسەن. بىز مانا 16-20 بالا بىلەن باشلىغان، يىقىلدۇق، قوپتۇق، يىقىلدۇق، قوپتۇق. ئاخىرىدا مىڭلىغان تۈرك يىگىت قىزلىرىنى يېتىشتۈردۇق. مىڭلىغان ئاۋسترالىيەنىڭ قايسى قاتلىمىغا كىرسە، ئىش قىلالايدىغان ئىلىم ئادەملىرىنى قىلدۇق دەيدۇ. ئۇ قانداق دېگىنى دېسەڭلار، ئاۋسترالىيە ۋە باشقا ئامېرىكا قاتارلىق دۆلەتلەر رۇخسەت قىلىدۇ. ئۇ ھېلىقى مائارىپ دېگەندە ئۇيغۇرچە بىلەن قوشۇمچە ئۆتۈپ قويىدىغان مائارىپ ئەمەس، رەسمىي مەكتەپ. بارلىق دەرسلەر ئاشۇ دۆلەتنىڭ پېداگوگ قائىدىسى بويىچە، ئاشۇ دۆلەت تىلى بويىچە بولىدۇ. ئۇيغۇرنىڭكى تىلى، تارىخى، پالانچىلىرىمۇ ئوخشاش ئىمتىھانلاردا، ئوخشاش دەرسلىكلەر قاتارىدا، ئۇنىڭدىن ئۆتەمسەڭ، ئۆتەلمەيسەن دېگەن مۇنداق ئەھۋالدا ماڭىدۇ. مۇشۇنداق مەكتەپنىڭ ئالتىسى بار. 16-20 بالا بىلەن ئاچقان، ھازىر مۇشۇنداق بولدى دەيدۇ. سەن مانىڭغا دىققەت قىل، سەن بۇنداق قىلساڭ، ئاخىرىدا مائارىپنى يوقىتىپ قويسەن، ئەۋلادىڭنى يوقىتىپ قويسەن دېدى. ھەقىقەتەن كۆزۈم يەتتى ئۇنىڭغا. ھەقىقەتەن كۆزۈم يەتتى. مەكتەپتىكى بالىلارغا مىللىي ئارمىيە مارشىنى ئۆگىتىپ باقتىم. مەمتىلى توغرۇلۇق ناھايىتى ئەتراپلىق نېمىلەرنى قىلدىم، شېئىرلىرىنى يادلىغۇزدۇم، تىرىشتىم. ئۇنى قىلىپ باقتىم، بۇنى قىلىپ باقتىم. لېكىن قارىسام، 15 يىلنىڭ ئالدىدىكى بالىلىرىمنى ھازىر كۆرسەم، ئۇلار ئۇيغۇر ئەمەسكەن. ئۇيغۇركەن، ئېتى ئۇيغۇركەن. لېكىن نۇرغۇن نەرسىلەرنى قوبۇل قىلالماپتۇ. مىللىي روھ بىلەن ئانا تىل ئاشۇ مائارىپ ئارقىلىق باغلانمىسا، مەن بىكار، بىكار بولدى دېسەم كەچۈرۈڭلار. ئەمگەك قىلدۇق، نۇرغۇن قىزلار مەيدىمۇ قىلىۋاتىدۇ، دۇنيادا قىلىۋاتىمىز. يوقتىن ياخشى، ئەمما ھۆرمەتلىك زىيالىيلىرىمىز، مۇشۇ ئىشنى قانداق قىلىمىز؟ مۇشۇ ئىشنى قانداق قىلىمىز؟ قانداق قىلىمىز؟ ھەممىنى بۇ يەردە سۆزلەپ، سۆزلەپ چۈشۈپ كەتكۈم يوق مېنىڭكى. ئاۋسترالىيەدە بىر قېتىم، ھەر يىلى بىر قېتىم، ھەي، خىتايلارنىڭ نەچچە مەكتىپى بار. ماۋۇ سۈرىيەلىكلەرنىڭكى نەچچە مەكتىپى بار، ئەرەبلەرنىڭ نەچچە مەكتىپى بار. ئۇ دۆلەتلەردە رۇخسەت قىلىدىكەن. ئامېرىكىدا قىلىدۇ، ئاۋسترالىيەدە قىلىدۇ. مەن ئۆزۈمنىڭ كۈچۈم يەتمەيدۇ. ئۇ پۇل باشقا نېمىنى غەم قىلماڭلار. ئۇلار ئاشۇ ئوقۇتقۇچىلارنى ئۆزلىرى تاللايدۇ. ئۆزلىرى تاللاپ بېرىدۇ. ئاندىن كېيىن ئۇ يەر، ئورۇن، مەن ئۆزى، بىز 17 يىل بولدى مەكتەپ ئاچتۇق. ھەر بىر بالىغا بىر يىلدا 60 دوللار پۇل بېرىدۇ، ئىنشۇرېنس ئالىمىز. قالغىنىنى ئۇلارنى مۇكاپاتلايمىز. ئوقۇتقۇچىلار بىكارغا ئىشلەيدۇ، ئەلۋەتتە. بەش ئېغىز سىنىپ، ياتاق، كۇلۇبلارنىڭ ئاچقۇچلىرىنى قولىمىزدا تۇتقۇزۇپ قويدى. ئاخىرىدا بىر كۈنى بىر يىغىندا دېدىكى، بىر مائارىپ مىنىستىرى، سىلەرنىڭ مەدەنىيىتىڭلارنى، ئانا تىلىڭلارنى، مائارىپىڭلارنى، ئۇيغۇر كىملىكىڭلارنى قوغداشقا ياردەملىشىشكە بىز تەييار، ئۆزۈڭلار تەييارمۇ؟ دەپ سورىدى. بىز ئۆزىمىز تەييارمۇ، ئەمەسمۇ؟ ئەركىن سىدىق، ھۆرمەتلىك ئەركىن سىدىق، قانداق قىلىسىز؟ ھازىر ئامېرىكىدا 150تەك ئوقۇغۇچى بار ۋىرجىنىيەدە. ئالىمجان ۋە باشقا، ما ھۆرمەتلىك مەمتىمىن ھەزرەت كەپ قاپتۇ. مۇشۇنى بۇ يەردە سۆزلەيدىغانلىرىم جىقتى ئەمدى، بوپتۇ، مۇشۇنچىلىك دەپ تۇراي، ۋاقتىم توشۇپ قاپتۇ. بىزنىڭ ئانا تىلىمىز، يېزىقىمىز دۇنيادىكى قەدىمكى باي تىللارنىڭ بىرىغۇ. ئالىم ئەدىبلىرىمىز بىزگە ئاجايىپ قىممەتلىك يازما مىراسلارنى قالدۇردى. ئەپسۇسكى، 30 مىليون ئەتراپىدىكى خەلقىمىز مائارىپسىز قالسا، ئاشۇنىڭ ھەممىسى ئەخلەت ساندۇقىغا تاشلىنىپ كەتسە، ئەخلەت ئورىگىنال مۇزېيۇملاردىكى ھېلىقى ئەينەك قۇتىنىڭ ئىچىدىلا قېلىپ قالسا مەيلىما؟ مەن ئۇنىڭغا ئۇنىمايمەن. سىلەرگە مۇشۇ سوئالىم، قانداق قىلىمىز؟ چاپساراق مەن كەتكۈچە بولسا بىر ئامالنى قىلساق ياكى ھەر قايسى دۆلەتلەردىكى مۇشۇ تۈركىيەدىكى مۇشۇ ئىشقا جان كۆيدۈرۈۋاتقان خانىم-قىزلارغا كۆپ رەھمەت. يەنە بىر نەرسىنى دەپ قوياي، ئانا تىل دېسە ئانىلارنىڭلا تىلى ئەمەس بۇ. ئاتىلارچۇ؟ قوپۇڭلار ئورنۇڭلاردىن. ئانا تىلنى ئاپا، مەن مەكتەپكە ماڭدىم، ئاپا، ماڭا ئاش بېرىڭ دېگەن بىلەنلا بولمايدۇ. ئاباي دېدىم، ئانا تىل مىللىي روھ بىلەن باغلىنىشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىزگە تارىخ، ئەدەبىيات، ھەممىنى چۈشىنىدىغان ئوقۇغۇچىلىرىمىز، بالىلىرىمىز كېرەك. ئاشۇ چاغدا بىز ئۇيغۇر قىلالايمىز. ھە، شۇنداق گەپلەر. مەن ھەممىسىنىڭكى تىزىمىنى چىقىرىپ قويدۇم، مانا چىقىرىپ قويغان ئۇكام. ماۋۇ مەكتەپلەرنىڭكى. ئاۋۇ چەت ئەلدە مەكتەپ ئاچقانلارنىڭ تىزىمى بار يەردە. ئىنگلىز. ماۋۇ بىزنىڭ مەكتەپنىڭ بالىلىرىنىڭ مەكتەپ بىر يىل بولغاندا، 16 يىل ئىلگىرى دەيلى، مىللىي ئارمىيە مارشىنى ئۆگەتتىم بۇلارغا. ئاشۇ مىللىي روھىنى ئاشۇ كاللامغا كىرىۋالدىغۇ. مىللىي، ئۇ چاغدا بىزنىڭ دۆلەت مارشىمىز تېخى نېمە قىلمىغان، مىللىي ئارمىيە مارشىنى بىرسى ئوغرىلىقچە، تېكىستىغۇ ئانا يۇرت رومانىدا باركەن، مۇزىكىسىنى بىرسى ۋەتەندىن ئەۋېتىپ بەردى. بۇ بالىلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ ئىككىدىن، ئۈچتىن بالىسى بار ھازىر. چوڭ بولۇپ كەتتى بۇلار. يەنە بىرسىنى كۆردۈڭلار، مەمتىلى تەۋپىقنى تونۇشتۇردۇم. چۈنكى مەمتىلى تەۋپىق بىزنىڭ مائارىپ سەركەردىلىرىمىزدىن بىرى، بالىلارغا شېئىرلىرىنى يادلىغۇزدۇم. ئاشۇنداق تىرىشىپ باقتىم، ئاۋاي دېدىمكى، ئۇنىڭدىنمۇ چوڭقۇرلاپ چۈشىنىدىغان ۋاقىتتا 15، 16 ياش بالىلىرىمنى تۇتۇۋالالمايمەن. ئۇنداق قىلسام ئۇلارنى مەن ئىگە بولالمايمەن كەلگۈسىگە. ئۇنىڭ ئۈچۈن بىزگە مۇنتىزىم مائارىپ كېرەك. ھۆرمەتلىك زىيالىيلىرىمىز، مەن ئۆتۈنۈپ قالاي. مەن 17 يىل مەكتەپ ئېچىپ كۆرگىنىم، يەكۈنلىگىنىم ئاشۇ. خوش. گېپىم بەك جىقتى، بوپتۇ، توختاپ قالاي، ھە؟ ئەمدى بەك يىغلاپ كەتسەم، ئۇششۇقكەن دەپ قالماڭلار مېنى. لېكىن مانى مۇشۇ كەتكۈچە مۇزاكىرە قىلامسىلەر ياكى ئۆزۈڭلار ئالاقىلىشىپ بىزگە بىر ئۇچۇر بېرەمسىلەر؟ بالىلىرىمىزنى تارتقۇزۇپ قويۇۋاتىمىز. ھەتتا بەزى بالىلار، «ئاپا، بۇندىن كېيىن ئۇيغۇر بولمايمەن» دېگەنلەر بار. بەزى زىيالىيلىرىمىزنىڭ بالىلىرى بارغۇ ئاۋسترالىيەدە، ئاپىسى يىغلاپ كەپتۇ. «ئاپا، ئۇيغۇر بولمايمەن، مەن ھېچنېمە بىلمىسەم ئۇيغۇرنىڭ ھېچنېمىسى يوقكەنغۇ» دەپ. ئانى دېسەممۇ چۈشەنمەيدۇ، مانى دېسەم. يەنىلا مائارىپ، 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 مۇنتىزىم مائارىپ. خوش. سەلىمە كاۋال خانىمنىڭ ئىنتايىن تەسىرلىك لېكسىيەسى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. بىزگە ئۇنتۇلغۇسىز ۋەتىنىمىزدە بولۇپ ئۆتكەن بىزنىڭكى مائارىپچىلىرىمىزنىڭ، باغۋەنلىرىمىزنىڭكى ئېچىنىشلىق سەرگۈزەشتلىرىنى، ھېكايىلىرىنى سۆزلەپ بەردى. بۇنى ھەممىمىز ئىنتايىن ياقتۇرۇپ ئاڭلىدۇق، ئەمما مەن سۆزنى كېسىۋېتىشكە مەجبۇر. ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىدا مۇشۇنداق بىر ئەھۋال كۆرۈلۈپ تۇرىدۇ. ياخشى سۆزلەيدىغان كىشىلەرنىڭكى لېكسىيەلىرىنى ئاڭلىغۇچىلارنىڭ ئاڭلىغۇسى كەپ قالىدۇ، داۋاملاشتۇرۇشنى تەلەپ قىلىدۇ. ئەمما رىياسەتچى ۋاقىت باشقۇرۇش ئېھتىياجىدىن كېسىشكە مەجبۇر بولۇپ قالىدۇ. شۇڭا سەلىمە ھەدەمدىن كەچۈرۈم سورايمەن. ئەمدى مەن جىق گەپ قىلىۋالسام، ئۇ چاغدا سەلىمە ھەدەمنى توختىتىپ، ئۆزۈڭ سۆزلەپ كەتتىڭ دېگەن گەپ چىقمىسۇن. شۇڭا ئەزىز ئەيسا ئەلكۈن ئاكىمىزنى سۆزگە تەكلىپ قىلاي. ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندىم بىزگە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئۇنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشى دېگەن تېمىدا لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. قېنى، مەرھەمەت. ياق، يەنە بىر شەكىلدە، يەنە بىر شەكىلدە. قايسى خىل شەكىلدە؟ يەنە بىر شەكىلدە، بولالمايۋاتىدۇ، يەنە بىر شەكىلدە. يۇقىرىغىنى قىلىڭ، يا تولۇق چىقىدىغان ئېكران. ياق، ھازىر ئۇ تولۇق چىقىدۇ. ھە، تولۇق چىقىدۇ. ماۋۇ چىقمايدۇ. كېيىنكى بەتىدە. ھە، بوپتۇ. يا، ئۆزۈم باشقۇرىمەن. بولدى. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. سۆزۈمنىكى بۇ تېما توغرىسىدا سۆزلەشتىن بۇرۇن، مۇشۇ ئىستانبۇل 20 لېكسىيەنى ئورۇنلاشتۇرغان ئۇيغۇر پروجېكت فوندى ۋە بۇ فوندنىڭكى مەسئۇلى ئەركىن سىدىق ئاكىمىزغا ۋە مەشئەل گۇرۇپپىسىدىكى قېرىنداشلارغا ۋە بۇ ئىستانبۇلدىكى مۇشۇ بەرھان ئەپەندىم قاتارلىق مۇشۇ پىداكار قېرىنداشلىرىمىزغا ئالاھىدە، ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. مېنىڭ سۆزلەيدىغان تېمام خىتاينىڭ ئۇيغۇر قىرغىنچىلىقى، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئۇنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشى. بۈگۈنكى تېمىمىزدا دەسلەپتە بىزنىڭكى دوستىمىز گۈلشەن ئابدۇقادىر ئومۇميۈزلۈك ئىرقىي قىرغىنچىلىقنىڭ تەرجىمىھالى توغرىسىدا سۆزلەپ ئۆتتى. مەن سۆزلىمەكچى بولغان بۇ تېما مۇشۇ يېقىنقى مەزگىللەردىكى، مەن تارىخقا كۆپ توختالمايمەن، ئەمما تارىخ بەلكىم كۆرۈلۈشى مۇمكىن. مۇشۇ يېقىنقى مەزگىللەردىكى مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشى. بۇ تېما، نېمە ئۈچۈن بۇ تېما سۆزلەندى دېگەن ۋاقىتتا، بۇ تېما مەن 2016-يىلى ۋەتىنىمىزدە ئىرقىي قىرغىنچىلىقنىڭ شەپىسىنى دەسلەپ بايقىغان ۋاقىتتىن باشلاپ، بۇ تېمىغا ناھايىتى دىققەت قىلىپ كەلدىم. كېيىن 3-4 يىل داۋام قىلدى. نۇرغۇنلىغان ئەنگلىيە ۋە ياۋروپادىكى ئىلمىي سەھنىلەردە، ئىنستىتۇتلاردا ئۇيغۇر ۋە مۇخبىرلارغا بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقى ھەققىدە كۆپ مەلۇماتلارنى بەردىم. بولۇپمۇ ئىنگلىز تىللىق مېدىيالاردا، ئاخباراتلاردا بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنىڭكى خۇددى مۇشۇ بىر ۋاقىتتا، يەنى 2017-يىلدىن كېيىن يۈز بەرگەندەك قانداقتۇر. بۇنىڭ ئالدىدا ئۇيغۇرلار خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭكى 70 يىللىق بۇ مۇستەملىكىسىدە خۇددى بىخەتەر، خاتىرجەم ياشىغاندەك، ئۇنىڭ ئالدىدىكى نېمە ئۈچۈن بۇ ئىرقىي قىرغىنچىلىق يۈز بەردى دېگەن بۇ سوئالغا جاۋاب، بۇنىڭ سەۋەب ۋە نەتىجىلىرى سۆزلەنمىدى ئاخباراتلاردا. شۇنىڭ بىلەن 2020-يىلى ئەنگلىيەدىكى مۇشۇ خۇسۇسىي مەكتەپ، ئىتون كوللېج دەيدۇ، مۇشۇ دۇنيادىكى، يەنى دۇنيادىكى مۇشۇ دۇنيا ھەر قايسى جايلىرىدىن بايلارنىڭ بالىلىرى كېلىپ ئوقۇيدىغان مەكتەپ ئەنگلىيەدە. شۇ مۇشۇ مەكتەپكە بىر لېكسىيە بېرىش تەكلىپ قىلىندىم. شۇ لېكسىيەدە ئۇلار مەندىن مۇشۇ سوئالنى سورىدى. بىز بۇ كۆپ ئاڭلىدۇق ئاخباراتلاردا، بۇ ئىرقىي قىرغىنچىلىقى مۇشۇ بۇ قېتىملا بولدىمۇ، بۇرۇن بولغانمۇ؟ سىلەر دېمەك ھېچقانداق بۇ ھەقتە بىر مەلۇماتلار يوق. ئىرقىي قىرغىنچىلىقى، بۇ سىلەر ئۇزۇن مەزگىل خىتاينىڭكى مۇستەملىكىسىدە ياشاپتىكەن ئۇيغۇرلار. مۇشۇ ھەقتە بىر بىز قىزىقىمىز، چۈنكى بۇنىڭ بىر سەۋەبى بولۇشى كېرەك دېگەندىكىن، بۇ ئوقۇغۇچىلارنىڭ سوئاللىرى مېنى ئويلاندۇردى. كېيىن مۇشۇ ھەقتە ئىزدەندىم ۋە 2000دە كېيىن بۇ ھەقتە، كېيىن گېرمانىيەدە ۋە ئەنگلىيەدە مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشى ھەققىدە بۇ رەسمىي مەتبۇئاتلاردا، ژۇرناللاردا بۇ ماقالە ئېلان قىلىندى. كېيىن بۇ ماقالىنى شۇ ئىنگلىزچە، يەنى غەرب دۇنياسىغا بىلدۈرۈش مەقسىتىدە يېزىلغان ماقالە ۋە شۇ جۈملىدىن بۇ بىزنىڭ خەلقىمىزمۇ، ئۆزىمىزگە كەلسەك، بىزنىڭ خەلقىمىزمۇ، بۇ ياشلىرىمىز بىلىشى كېرەك. چۈنكى بۇ ئىرقىي قىرغىنچىلىق قانداق باشلانغان ۋە بولۇپمۇ مۇشۇ 1949-يىلدىن بۇيان بۈگۈنكى كۈنگە قەدەر بىز خەلقىمىز قانداق كۈنلەرنى كۆرگەن ۋە بۇنىڭكى غەرب مەتبۇئاتى، غەرب بۇنى قانچىلىك بىلىدۇ، بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى؟ مۇشۇ ھەقتە ئىزدىنىش ئاساسىدا تەييارلانغان. نېمە، خەت بەك كىچىك خەت، كۆرگىلى بولمايدۇ ئېكراندىن. مەن قەغەز يوق-دە، قانداق كۆرىمىز؟ ئوقۇغىلى بولمايدۇ خەت. ھېچقانداق كۆرەلمىدىم ئېكراندىن ھازىر. بۇنى قاراپ ئوقۇيمەن بىلمىدىم-دە. قاراڭ، كۆرگىلى بولماي، يامان تۇتۇق-دە. چوڭ بىر چىققان بولسا بۇ. ئېكراندىن ئوقۇيالايمەن. ئېكرانغا قاراپ ئوقۇي، بولدى. بولدى، ئۇنداقتا بولدى. ماقۇل. يا، بولدى. ئۇنداقتا مەيلى. بولدى. كونترول. كونترول بولدى. مىكروفون، مىكروفون. مىكروفون بولغان بولدى. خەت يامان كۆرگىلى بولمايدۇ ئېكراندىن. Buraya bir tane, buraya mikrofon alabilir miyiz? مانا بولدى، شۇنداقمۇ؟ ھە، بولدى. سىز بېرىڭ. سىز بېرىڭ. سىز بېرىڭ. پۈتۈن چوڭ. سائەت تەڭشەيدىغان يەر چىقىدۇ. سائەت تەڭشەيدىغان يەر چىقىدۇ. ئىرقىي قىرغىنچىلىقنى ھەققىدە ماقالە يازىدىغان ياكى ئىرقىي قىرغىنچىلىق ھەققىدە بلوگ ياكى تەشۋىقاتلار ئېلىپ بارغان مۇشۇ 2023-يىلى 10نىڭ ئىچىگە مۇشۇ ماقالىنى تاللاپ ۋە بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقى ھەققىدە تەپسىلىي مەلۇمات بەرگەن نېمىگە كىرگۈزگەن. ئەمدى رەھمەت. ئەمدى كۈنىمىزدە يۈز بېرىۋاتقان ئۇيغۇر قىرغىنچىلىقى بولسا پەقەت 2017-يىلدىن كېيىنلا يۈز بەرگەن بولماستىن، تارىختا نەچچە ئون قېتىملاپ تەكرار يۈز بەرگەن. ئىككى ئەسىردىن بۇيان مانجۇ چىن ئىستىلاسىغا قارشى ھۆر، ئەركىن ۋە مۇستەقىل ياشاش كۈرىشىنى داۋام قىلىپ، دىققەت قىلدىم. داۋام قىلىپ كېلىۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ سىياسىي قىسمىتى روسىيە، بۈيۈك بىرىتانىيە ۋە چىن مانجۇ دۆلەتلىرى ئوتتۇرىسىدا ئوينالغان ئوتتۇرا ئاسىيا بۈيۈك ئويۇنى تەرىپىدىن 19-ئەسىرنىڭ 70- ۋە 80-يىللىرىدا ئۇيغۇرلارنىڭ ئەڭ ئاخىرقى مۇستەقىل قەشقەرىيە دۆلىتى تەكرار مانجۇ ئىمپېرىيەسىنىڭ مۇستەملىكە سىستېمىگە مەھكۇم قىلىنغانلىقى سەۋەبلىك ھەل بولماي كەلگەن بولۇپ، شۇ دەۋردىن كېيىن ئۇيغۇر ۋەتىنى روسىيەنىڭ ئىزچىل، تەكرار ۋە بىۋاسىتە سىياسىي مۇداخىلە قىلىشلىرى نەتىجىسىدە، 1949-يىلى خىتاي كوممۇنىستلىرى تەرىپىدىن ئىشغال قىلىنىشقا مەجبۇرلىنىش بىلەن ئاقىۋەتلەنگەن. بۈگۈن بولسا دۇنيادىكى ئەڭ قەبىھ ئىرقىي قىرغىنچىلىقنى بېشىدىن ئۆتكۈزۈۋاتقان تراگېدىيەلىك قىسمەتتۇر. ئۇنداقتا، خىتايلار نېمىشقا سەددىچىن سېپىلىنى سوققان؟ خىتايلار تارىختا ھون، تۈرك، ئۇيغۇر قاتارلىق يايلاق مىللەتلىرىدىن قورققانلىقى ئۈچۈن ئۆزلىرىنىڭ شىمالىي چېگرىسىغا 21 مىڭ كىلومېتىر كېلىدىغان ئۇزۇنلۇقتىكى بۈيۈك سېپىلنى نەچچە ئەسىرلەر داۋامىدا قۇرۇپ چىققان. خىتاي ھۆكۈمىتى نېمە ئۈچۈن 21-ئەسىردە قايتا تەربىيەلەش نامىدا ئۇيغۇرلار ۋەتىنىدە جازا لاگېرلىرى قۇردى؟ خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى ھەرقانداق مۇمكىن بولغان ۋاسىتىلەرنى قوللىنىپ، مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە قىلىش ئارقىلىق ئۇيغۇر مىللىي كىملىكىنى خىتاي خەن مەدەنىيەت كىملىكىگە ئۆزگەرتىپ، يېڭىدىن لايىھەلەپ چىقىش ۋە بۇ ۋاسىتىلەر ئارقىلىق ئەڭ ئاخىرىدا ئۇيغۇرىستاندىكى ئىشغالىيەتنى ئەبەدىيلەشتۈرۈشنى تۈپ مەقسەت قىلغان. بۇ يەردە بىر سۆزنى قىستۇرۇپ ئۆتۈشكە مەجبۇر بولدۇم. چۈنكى ماقالىنىڭ ھەجمى ناھايىتى كۆپ. شۇ بىر، مۇشۇ سىيرىلما ھۆججەت شەكلىدە، قىسقا، مۇشۇ نېگىزلىك نۇقتىلىرىنى سىلەر بىلەن ئورتاقلىشىشنى مەقسەت قىلدىم. چۈنكى ماقالىنى ئوقۇش تۈگىتىپ بولالماي يېرىم سائەتنىڭ ئىچىدىمۇ. مىلادىدىن بۇرۇنقى 221-يىلى ئىمپېراتور چىن شىخۇاڭ خىتاينىڭ شىمالىي چېگرىسىنى ھون قاتارلىق چارۋىچى مىللەتلەردىن مۇداپىئە قىلىش ئۈچۈن بۈيۈك سېپىلنى سېلىشقا بۇيرۇق قىلغان. مىلادىي 2017-يىلى 10-مارت كۈنى خىتاينىڭ دىكتاتورى شى جىنپىڭ ئۇيغۇرلارنىڭ ۋەتىنىدە شىنجاڭنىڭ چېگرالىرىغا تۆمۈر سېپىل قۇرۇپ چىقىشنى بۇيرۇق قىلغان. شىنخۇا ئاگېنتلىقى خەۋىرى. ئۇنداقتا، قەشقەرىيەدىن خىتاينىڭ شىنجاڭ، تىرناق ئىچىدە، يېڭى زېمىنىگىچە. ئۆتكەنكى ئىككى ئەسىر مابەينىدە، 1959-يىلى ئۇيغۇر ۋەتىنى مانجۇ ئىشغالىيىتىگە چۈشكەندىن كېيىن، بۇ ۋەتەن بېشىدىن نۇرغۇنلىغان قانلىق ۋە رەھىمسىز ۋەقەلەرنى بېشىدىن كەچۈردى. بۇ يىللاردا تالاي ئىرقىي قىرغىنچىلىقلار يۈز بەرگەن بولۇپ، ئۇيغۇرلارنىڭ مانجۇ ۋە خىتاي ئىشغالچىلىرىغا قارشى ئېلىپ بارغان قوزغىلاڭلىرى قانلىق باستۇرۇلغاندىن كېيىن، كەڭ كۆلەمدە ئاھالىلەرنى ئۆلتۈرۈپ، قىساس ئېلىشنى مەقسەت قىلغان ئىرقىي قىرغىنچىلىقلار يۈز بەرگەن. روسىيە گېنېرالى كۇروپاتكىننىڭ 1882-يىلى يازغان قەشقەرىيە ناملىق كىتابىدا مانجۇ گېنېرال زوزۇڭتاڭنىڭ 1870-يىللاردا قەشقەرىيە، يەنى شەرقىي تۈركىستاننى قايتىدىن بويسۇندۇرغانلىقى تەسۋىرلەنگەن بولۇپ، قەشقەرىيە ئەمىرى ياقۇپ بەگ مەغلۇپ بولغاندىن كېيىن، زوزۇڭتاڭنىڭ كۇچا، ئاقسۇ، قەشقەر ۋە خوتەن قاتارلىق ئۇيغۇر يۇرتلىرىنىڭ ئالتە شەھىرىدە مىليونغا يېقىن كىشىلەرنى قانداق قىرغىن قىلغانلىقى بايان قىلىنىدۇ. ئۇيغۇرلار ۋەتىنىنىڭ قايتىدىن مۇستەملىكە قىلىنىشى ۋە قايتىدىن لايىھەلىنىشى. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىدىن تىرناق، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغىچە. 1944-يىلى 11-ئاينىڭ 12-غۇلجىدا ئۇيغۇر ۋە قازاقلار خىتاي مىللەتچى ھاكىمىيىتىگە قارشى قوزغىلىپ، ئىككىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇردى. بۇ جۇمھۇرىيەت قۇرۇلغان دەسلەپكى يىللاردا سوۋېت ئىتتىپاقىنىڭ ھەربىي قوللىشىغا ئېرىشكەن. سەۋەبى، موسكۋا ئامېرىكىنىڭ ھەربىي ۋە سىياسىي ياردىمىگە ئېرىشىپ كېلىۋاتقان نەنجىڭ خىتاي مىللەتچى ھاكىمىيىتىنى سۆھبەت ئۈستىلىگە ئېلىپ كېلىشكە مەجبۇرلاشنى ئەمەلگە ئاشۇرۇشنى مەقسەت قىلغانلىقى ئۈچۈن يەنە بىر قېتىم ئۇيغۇرلارنى قوللىنىش ئويۇنىنى ئويناشنى تاللىغان. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئۇزۇن ئۆتمەي خىتاينىڭ سىياسىي ۋەزىيىتى ئىچكى ئۇرۇش سەۋەبىدىن جىددىي ئۆزگىرىشكە باشلايدۇ. ستالىن غەربكە قارشى خەلقئارالىق سوۋېت سوتسىيالىزم لاگېرىنى قۇرۇش ۋە كېڭەيتىش سىياسىي ئويۇنلىرىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ماۋزېدۇڭ باشچىلىقىدىكى كوممۇنىستلارنى قوللاشنى باشلايدۇ. ئاقىۋەتتە ئۇيغۇرلارنى يېڭىدىن قۇرۇلماقچى بولغان خىتاي سوتسىيالىستىك دۆلىتىنىڭ بىر قىسمى بولۇشقا مەجبۇر قىلىدۇ. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى ئەخمەتجان قاسىمى ۋە باشقا ئون نەچچىگە رەھبەرلەر ئالمۇتىدا موسكۋا بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، ئۇلارنىڭ تەلىپىنى رەت قىلىدۇ. كېيىن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ۋەكىللىرى ئايروپىلان بىلەن موسكۋاغا ئېلىپ كېلىنىپ، سوۋېت كىگىبېلىرى تەرىپىدىن ۋەھشىيلەرچە مەخپىي ئۆلتۈرۈلىدۇ. قەھرىمان غوجامبەردى. ئەمما موسكۋا ۋە خىتاي تەرەپ ئەخمەتجان قاسىمى باشلىق ۋەكىللەرنىڭ 1945-يىلى 27-ئاۋغۇست كۈنى ئايروپىلان چۈشۈپ كېتىش ۋەقەسى بىلەن بايقال كۆلى ئەتراپىدا قازا قىلىنغانلىقىنى بىلدۈرىدۇ. مەرھۇم رەھبىرىمىز ئەخمەتجان قاسىمى ۋە يېنىكچىسى ئابدۇكېرىم ئابباسوفنىڭ مۇشۇ خىتاي مىللەتچىلەر پارتىيىسى گومىنداڭ بىلەن سۆھبەت ئۈستىلىدە ئولتۇرغان كۆرۈنۈشى. خىتاي قىزىل ئارمىيىسىنىڭ گېنېرالى ۋاڭ جىن ماۋزېدۇڭ تەرىپىدىن 1949-يىل ئۆكتەبىردە ستالىننىڭ بىۋاسىتە ھەربىي قوللىشى بىلەن شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىشقا ئەۋەتىلگەن. ۋاڭ جىن ئۇيغۇر ۋەتىنىنى ئىشغال قىلىش ئۈچۈن كەلگەندە، گەرچە ئۇيغۇر سەرخىللىرى، زىيالىيلىرى، شۇنداقلا شەرقىي تۈركىستاننىڭ سابىق ئەسكەرلىرى تۈرلۈك قارشىلىقلارنى كۆرسەتكەن بولسىمۇ، ئەمما بۇ قارشىلىق سوۋېت ئىتتىپاقىنىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇش ھەربىي يۈرۈشىنى قوللىشى بىلەن بارلىق قارشىلىقلار رەھىمسىزلەرچە باستۇرۇلىدۇ. ھەم يەر ئىسلاھاتى نامىدا ئۈزلۈكسىز داۋام قىلىۋاتقان باستۇرۇشلاردا ئۇيغۇرلارنىڭ نۇرغۇنلىغان زىيالىيلىرى، دىنىي يولباشچىلىرىغا، بايلىرى ھەم بىگۇناھ خەلقلەرگە قارىتا ئەكسىئىنقىلابچى، پومېشچىك، يەرلىك مىللەتچى قاتارلىق بۆھتان ۋە قالپاقلار كىيدۈرۈلۈپ، يۈز مىڭلىغان ئۇيغۇر ۋە باشقا تۈرك خەلقلەر ۋاڭ جىن ئارمىيىسى تەرىپىدىن قىرغىن قىلىنىدۇ. بۇ كۆرۈنۈشلەر شۇ ۋاقىتتىكى تارىخىي ئەھمىيەتكە ئىگە كۆرۈنۈشلەر. بۇ يەردە دەسلەپكىسى شاڭخەيدىن يۆتكىگەن مۇلازىمەتچى خىتاي ئاياللىرى، ئۇنىڭ يېنىدىكى ئەسكەرلەر ۋە بىزنىڭكى بۇرھان شاھىت قاتارلىقلار تا قۇمۇلغىچە بېرىپ، خىتاي قىزىل ئارمىيىسىنى كۈتۈۋالغان كۆرۈنۈشلەر. بۇ نېمە دېسەڭلار، مانا يەنە قاراڭ، ئەڭ ياخشىسى. گەنسۇدىكى كۆچمەنلەر، خىتايچە يېزىلىپتۇ. گەنسۇدىكى كۆچمەنلەر ئەگەردە ئاقسۇنىڭ ئارالغا يەرلەشسە، بىز بۇلارغا، يەنى بۇلارغا 20 مىڭ ياردەم پۇلى بېرىپ، بۇلارنى يەرلەشتۈرىمىز، بىكار. بۇ مۇشۇ يېقىندا ئېلىنغان بىر كۆرۈنۈش. كېيىنكى تېما، قاتتىق زەربە بېرىشتىن بۆلگۈنچىلىك ۋە تېررورلۇققا قارشى ئۇرۇش نامىدىكى باستۇرۇش ھەرىكەتلىرىگىچە. خىتاي ھۆكۈمىتى 1990-يىللاردا ئۇيغۇر مۇستەقىللىق ھەرىكىتىگە قارشى تۇرۇش ئۈچۈن لايىھەلىگەن بىر يۈرۈش قاتتىق زەربە بېرىش پائالىيىتىنى يولغا قويۇشقا باشلىدى. ئەمما ئۇيغۇرلارنىڭ ئۆزلىرىنىڭ خىتاينىڭ ئىچكى قانۇنىدا بەلگىلەنگەن قانۇن ئالدىدا تەڭ باراۋەرلىك، پۇقرالار ۋە سىياسىي ھوقۇقنى تەلەپ قىلىشنى ئەزەلدىن توختاتمىدى. خىتاي ھۆكۈمىتى ھەر تۈرلۈك سەۋەبلەرنى باھانە قىلىپ، ئۇيغۇرلارغا زەربە بېرىش ۋە ئۇلارنىڭ قانۇنىي ھەق-ھوقۇقلىرىنى دەپسەندە قىلىشنى قانۇنلاشتۇرۇشقا ئۇرۇندى. ئامېرىكىدا يۈز بەرگەن 11-سېنتەبىر تېررورلۇق ۋەقەسىدىن كېيىن، خىتاي تېررورلۇققا قارشى تۇرۇشنى ئۇيغۇرلارغا قارىتا يېڭى بىر باسقۇچتىكى باستۇرۇش ۋە زەربە بېرىشنىڭ قانۇنلۇق سەۋەبىگە ئايلاندۇردى. خىتاي دائىرىلىرىنىڭ ئۇيغۇرلارغا قارشى رەھىمسىز سىياسەتلىرىنىڭ بىر مىسالى سۈپىتىدە، يېقىنقى 20 يىل ئىچىدە ئۇيغۇر ۋەتىنىدە يۈز بەرگەن ئىككى قېتىملىق كۆلىمى كەڭ تىنچ نامايىشنىڭ قانداق رەھىمسىزلەرچە قانلىق باستۇرۇلغانلىقىنى مىسال قىلالايمىز. يوق. بۇنى This program has obtained exclusive evidence of what Beijing itself calls a pitiless crackdown on a nascent independence movement in the province of Xinjiang. The home of the Muslim Uyghur people, the area was briefly known after the war as the Republic of East Turkestan. But in 1949, Chairman Mao absorbed it into the province of Xinjiang. In recent years, the Uyghurs have been the victims of discrimination, and any protest has been swiftly crushed. Our foreign affairs correspondent Gabi Rado has a special report on the situation there. Viewers are warned that some of the images and scenes in his report are disturbing. In Chinese, Xinjiang means new frontier. But for many, this is Eastern Turkestan, one of the ancient lands of the Silk Road. Though Beijing has long claimed its many ethnic groups live together in harmony, the largest of the Muslim people in the province, the Uyghurs, are now asserting their identity and challenging the Chinese government. Much of this film was shot secretly because in Xinjiang, just talking to foreign journalists has been punished with arrest and long imprisonment. Even exiles are reluctant to reveal their identities for fear of reprisals against their families. قەشقەردە بىر ۋەزىيەت كۈنىگە ئېغىرلىشىۋاتىدۇ. بۇنىڭ ئۈستىگە قەشقەرنىڭ ئۆزىدە قىز ئوغۇل ياشلارنى تۈرمىگە ئېتىش ئەھۋالى ناھايىتى ئېغىر. ئادەتتە بۇلار ئەركىن پىكىر بېرىپ ئۆيۈندە تۆت ئادەم بىر يەردە ئولتۇرۇپ پاراڭ قىلالمايدۇ. ئۇنداق يۈرەك يوق. ئۇنداق يۈرەك. In February this year, many hundreds of demonstrators took to the streets of Ghulja in the northwest of Xinjiang. Word had spread among them. توختاتتىم بۇ يەردە. مېنىڭ مەقسىتىم مۇشۇ غۇلجىدىكى 5-فېۋرال قانلىق قىرغىنچىلىقىنى بىر كۆرسۇن دېدىم سىلەرنى. بۇ ئەينى ۋاقىتتا بۇ ئەنگلىيەنىڭكى مۇستەقىل تىۋى، ITV دەيدۇ، مۇستەقىل تىۋى تېلېۋىزىيەسىنىڭكى. مۇستەقىل تېلېۋىزىيەسى ئەنگلىيە قاتارى ئىككى زور ئىشنى قىلدى. بىرى غۇلجا ۋەقەسىنى، غۇلجا قىرغىنچىلىقىنى نەق شۇ ۋاقىتتا بۇ تېلېۋىزور كۆرسەتتى ۋە يىپەك يولىدىكى ئۆلۈم، بىزنىڭ ئەنگلىيەدە ئەنۋەر توختى ئىشلىگەن، بۇنىمۇ شۇ مۇستەقىل تىۋىدە، ITVدە، مۇشۇ ئاتومنىڭكى زىيانكەشلىكىگە ئۇچرىغان ئۇيغۇرلارنىڭكى بۇ ھەقتە كۆرسەتتى. ھەم بۇنى نېمىشقا كۆرسىتىلدى دېگەندە، بۇ قىرغىنچىلىقنى ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرۈڭلار دېدىم. 1997-يىلى غۇلجىدىكى بولغان قىرغىنچىلىق. چۈنكى بۇنىڭ ئاپتورى شۇ ۋاقىتتا كۆردۈڭلار. شۇنداق ياش، شۇنداق ياش. بۇ ۋاقىتتا مەنمۇ تېخى 30دىن قارىسىنا، ئەمما 25 ئازراق ئاشقان ۋاقىتلىرىمكەن. بۇ ئەپەندىم بىلەن، چۈنكى بىز ئۇيغۇر قىرغىنچىلىقى توغرىسىدا سۆزلىشىۋاتىمىز، بۇ ئەپەندىم بىلەن 2021-يىلى بىر كۈن ماڭا تېلېفون قىلدى. بۇ يامان جون سنېۋ، ھازىر ئۆتكەن يىل پېنسىيەگە چىقتى. بۇ ياق سېلېبرىتى ئەنگلىيەدە، ناھايىتى ئاتاقلىق بىر مۇخبىر. تېلېفون قىلىپ، «ئەزىز، قانداق تۇرۇۋاتىسەن؟» دەيدۇ. «ياخشىمەن» دېسەم، «سەن بىلەن بىر سۆزلىشەتتىم مەن» دەيدۇ. مەن جون سنېۋ دېگەن دەرھال ئېسىمگە ئالدىم-دە، ۋىدېئولۇق. «ئۇيغۇرلارنى ئۇنتۇپ قالماپسىز؟» دېدىم. «ئۇنتۇپ قالمىدىم» دېدى. «ئۇنداق سۆھبەت ئالىمەن سەن بىلەن» دېدى. مۇشۇ خان ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىندى. دېمەك، ئارىدىن 20 نەچچە يىل ئۆتكەندىن كېيىن مۇشۇ قانال يەنە شۇ سۆھبەتنى ئالدى. بۇ ئەپەندىم پېنسىيەگە چىقتى. بۇنىڭ كېيىنكىسىنى، مانا، قانچە ۋاقىتنىڭ ئۆتكەنلىكى ئارىلىقتا. So earlier I spoke to Aziz Isa Erkun, a London-based Uyghur academic and activist, and I started by asking for his reaction to the Chinese ambassador who said there was no Uyghur repression in China. That's not true. This is the nature of Chinese embassy or ambassador keep lying about everything, even though this whole world approved there's a genocide taking place right now. It's very, very difficult for us to get information out of the Uyghur region. Can you tell us what you know the Uyghurs are going through? I mean, I know your mother is still there, and tell us about her. Yes, it's بۇ ئەمدى، بۇ شۇ ۋاقىتتا، چۈنكى خىتاي ئەلچىخانىسى ئەنگلىيەدىكى BBCگە بىر قانچە قېتىم سۆھبەت بېرىپ، ئۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق مەۋجۇت ئەمەس دېگەندىن كېيىن، مېنىڭكى، ئۇنىڭكى، خىتاينىڭكى شۇ ۋاقىتتىكى، ئىسمىدىن چىقتى، ئەلچىخانىسى، باش ئەلچىسى. كېيىن شۇ باش ئەلچىسىگە مەن رەددىيە قايتۇردۇم. كېيىن بىر يىلدىن كېيىن ئۇزاق قالماي ئۇ خىتاي چاقىرىپ، ئەنگلىيەدىن ئايرىلىپ كەتتى ئۇ. بۇ يەردە تېمىمىز ئەمدى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق، ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشلىرى، بولۇپمۇ نۆۋەتتىكى. So earlier I spoke to Aziz. ئەمدى بۇنى قارايلى. 2009-يىلدىكى ئۈرۈمچى قىرغىنچىلىقى. بۇنى بىرىنچى ئوقۇيلى. ئۈرۈمچى قىرغىنچىلىقى يۈز بېرىپ 2 يىلدىن كېيىن، ئۈرۈمچى قىرغىنچىلىقى يۈز بېرىپ 2 كۈندىن كېيىن، كەچۈرۈڭ، 2 كۈندىن كېيىن، يەنى 7-ئىيۇل كۈنى 2009-يىلى خىتاي كومپارتىيەسىنىڭ ئۈرۈمچىدىكى سېكرېتارى ۋاڭ لېچۈەننىڭ نامايىش قىلغان ئۇيغۇرلارنى قاتتىق باستۇرۇش ھەققىدە قىلغان چاقىرىقىدىن ئىلھام ئالغان ئۈرۈمچىدىكى ئون مىڭلىغان خىتاي ئاھالىسى كوچىلارغا چىقىپ، ئۇيغۇرلارغا قارشى نامايىش قىلىدۇ ۋە زوراۋانلىق ھەرىكەتلىرىنى ئېلىپ بارىدۇ. خىتايلار كالتەك، پىچاق، نەيزە، قالقان قاتارلىق قوراللار بىلەن قوراللىنىپ، ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتتىن «بىز ۋاڭ جىننى سېغىندۇق، بىزنىڭ ئامانلىقىمىز ئۈچۈن مەركەز شىنجاڭغا يەنە بىر ۋاڭ جىننى ئەۋەتىشنى تەلەپ قىلىمىز» دەپ نارازىلىق بىلدۈردى. دەسلەپتە دەپ ئۆتتۇق، ۋاڭ جىن مىليونلىغان ئۇيغۇرلارنى قىرغان 1949-يىلدىن بۇيان. بۇ 2009-يىلغا كەلگەندە ئۈرۈمچى خىتاي ئاھالىلىرى ۋاڭ جىننى سېغىنىدۇ. كېيىنكى تېما، بۇ ئۈچ قىرغىنچىلىق ھەققىدە. كېيىنكى تېما 2017-يىلدىن باشلانغان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى. داۋاملىشىۋاتقان كۈنىمىزدىكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى. خۇلاسە. مەن يۇقىرىدا ئوتتۇرىغا قويۇپ ئۆتكەن بايانلىرىمنىڭ خۇلاسە سۈپىتىدە ئىندىئانا ئۇنىۋېرسىتېتىنىڭ تارىخچىسى پروفېسسور گاردنېر بوۋىڭتوننىڭ ئۇيغۇر كىرىزىسىنىڭ تارىخىي كېلىپ چىقىشى يىلتىزى توغرىسىدا ئېيتقانلىرىنى تۆۋەندىكى يەكۈنىگە، ئېيتقانلىرى توغرىسىدا ۋە ئۇنىڭ يەكۈنىگە قىسمەن قوشۇلىمەن. ئومۇمەن قوشۇلمايمەن، قىسمەن قوشۇلىمەن. نۆۋەتتىكى ئۇيغۇر كىرىزىسى، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى بۈگۈنكى كۈندە يۈز بەرگەن ۋە داۋام قىلىۋاتقان زوراۋانلىق مەدەنىيىتىدىن كەلگەن ئەمەس. ياكى ئېيتىلىپ كېلىۋاتقاندەك چەت ئەل كۈچلىرى سۇيىقەستىنىڭ مەھسۇلىمۇ ئەمەس. رايوندا يۈز بېرىۋاتقان زىددىيەتلەرنىڭ بىر قانچە سەۋەبلىرى بار. ئۇلارنىڭ ئەڭ مۇھىملىرىدىن بىرى ئۇيغۇر ئېلىدىكى يەرلىك ئاپتونومىيە سىستېمىسىنىڭ توغرا ئىجرا قىلىنمىغانلىقىنى بارلىق قالايمىقانچىلىقنىڭ ئاساسىي مەنبەسى دەپ قاراش كېرەك. رايوندا ئۇزاق مەزگىل داۋام قىلىپ كېلىۋاتقان ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق داۋاسى بىلەن خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى مەسىلىنى تۈپتىن ھەل قىلىشتىن كۆرە، ھاكىمىيەت ئۇيغۇرلارنىڭ نارازىلىقىنى تېخىمۇ ئۇلغايتىۋەتتى ۋە ئۇرۇش ھالىتىگە ئېلىپ باردى. ئەمدى بۇ ئامېرىكىلىق ئاتاقلىق تارىخچى بوۋىڭتوننىڭكى خۇلاسىسى. مەن قىسمەن قوشۇلىمەن بۇ پىكىرگە. ئەلبەتتە، قىسمەن قوشۇلىمەن دېگەندە، چۈنكى بىز قىرغىنچىلىققا بىرلا قېتىم، يەنى 2017-يىلى يۈزلەنمىدۇق. ۋاڭ جىن 1949-يىلى تاكى ھازىرغىچە نۇرغۇن قېتىم تەكرار ھەر 5 يىلدا، ھەر 10 يىلدا خەلقىمىز ئىرقىي قىرغىنچىلىقنى بېشىدىن كەچۈردى. بىز شۇنىڭغا رەھمەت ئېيتىمىزكى، بۇ ئۇچۇر ئالاقىلىرىنىڭ قولايلىشىشى، ئىجتىمائىي ئۇچۇر ئالاقىلىرىنىڭ كۈچلۈك بولۇشى سەۋەبىدىن، گەرچە خىتاي ھۆكۈمىتى ناھايىتى كۈچىگەن بولسىمۇ، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى دۇنيانىڭ كۆزىدىن، دۇنيانىڭكى ئاخباراتىدىن بۇنى يوشۇرۇپ قىلالمىدى. بۇنىڭدا ئەلبەتتە، مۇشۇ يەردە ئولتۇرغان نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ، جانكۆيەر، ۋەتەنسۆيەر، مىللەتسۆيەر قېرىنداشلىرىمىزنىڭكى پىداكارلىقى، ئەلبەتتە، بۇ پىداكارلىقنى بىز نەزەردىن ساقىت قىلالمايمىز. خوش، ئۇنداقتا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ئۈچ قېتىملىق قىرغىنچىلىقنى بايان قىلىپ ئۆتتۇق. ئۇنداقتا كېيىنچۇ؟ كېيىن نېمە بولىدۇ؟ يەنە قانداق ئىرقىي قىرغىنچىلىق يۈز بېرىدۇ؟ بۇ يەردە ئىككى نۇقتا مەن دەسلەپ دېگەندەك، ياشلىرىمىزغا مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى تۈپ ماھىيىتىنى چۈشىنىش. بۇ ئىرقىي قىرغىنچىلىق قانداقتۇر؟ بىزنىڭكى ئۇيغۇرلار، بىز ئىسلام دىنىي ئېتىقادىمىز سەۋەبلىك، ياغلىق چەككەنلىكىمىز سەۋەبلىك، ساقال قويغان سەۋەبلىك ئەمەس. نېگىزى، بۇ ماقالىنىڭمۇ نېگىزى، بۇ مەقسەتنىڭمۇ تۈپ نىشانى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ مىللىي مەۋجۇتلۇق، خىتايدىن پەرقلىق مىللىي ئالاھىدىلىكىمىز. بۇنىڭ ئىچىدە ئەلبەتتە دىنىي ئېتىقادىمىز بار، مەدەنىيەت كىملىكىمىز بار. مۇشۇنى ئۈزلۈكسىز ئاسسىمىلياتسىيە قىلىپ، خىتاينى، خىتاي بىلەن تەڭ ياشىيالايدىغان، خىتاينىڭ مەدەنىيىتىنى قوبۇل قىلىدىغان، بۇ ئارقىلىق خۇددى تۇڭگانلارغا ئوخشاش ئۇيغۇرلارنى باشقا بىر مىللەت، باشقا مىللەت كىملىكىنى خىتاي كوممۇنىست پارتىيەسى بەرپا قىلىش، شۇ ئارقىلىق 1 مىليون 800 مىڭ كىلومېتىردىن كۆپرەك بۇ مۇقەددەس ۋەتىنىمىزنى ئۆزىنىڭ مەڭگۈ تۇپرىقى قىلىپ، بىزنى يوقىتىش. رەھمەت، گېپىم تۈگىدى. 7 مىنۇت بالدۇر تۈگىتىمەن. مەن سائەتنى ئەزىز ئەيسا ئاركۇن ئەپەندىمگە قىممەتلىك نۇتقى تۈپەيلىدىن يەنە بىر ۋاقىتنى تېجەپ بەرگەنلىكى، بالدۇر تۈگەتكەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى بىزنىڭكى بۇ مەيدان لېكسىيەمىز بىراز ئۇزىرايدۇ، چۈنكى ئەتىگەندە ۋاقتىدا يىغىلىپ بولالمىغانلىقىمىز ئۈچۈن پروگرامما 1 سائەت كېچىكتى. شۇڭا ئېغىر كۆرمەي، يەنە بىر كىشى لېكسىيە سۆزلىگۈچە ئولتۇرۇپ بەرگەن بولساڭلار. سىرتتا سۇ، چاي، قەھۋە، يەيدىغان نەرسىلەر بار، ئۇنى چىقىپ ئەكىرىپ ئولتۇرۇپ، شۇنى ئىچكەچ، يېگەچ ئولتۇرساڭلار بولىدۇ. يەنە ناھايىتى ئۆزۈڭلارنى ئازادە، راھەت ھېس قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ھازىرغىچە بولغان كەيپىياتتىن ناھايىتى مەمنۇن بولدۇم. ئىنتايىن ئەستايىدىللىق بىلەن كۆڭۈل قويۇپ ئاڭلىدىڭلار. ھەممەڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى بىزگە پروفېسسور ئالىمجان ئىنايەت ھازىرقى زامان ئىلىملىرىدىكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى بىلەن مۇناسىۋەتلىك بىر قانچە، ياق، خاتالاشتىم، كەچۈرۈڭلار. ئەدەبىيات ۋە جەمئىيەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت نۇقتىسىدىن ئۇيغۇر يازغۇچى شائىرلارنىڭ مىللىي كۈرەشتىكى فۇنكسىيەسى دېگەن تېمىدا لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. پروفېسسور ئالىمجان ئىنايەتنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. نېمىدە مايدىن قىلىمىزغۇ؟ چوڭايتىپ قىلغاندا. چوڭايتىپ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ئالدى بىلەن ھەممىڭلارغا ئالىي ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. بۇ ناھايىتى مۇھىم پائالىيەتنى ئورۇنلاشتۇرغان ئۇيغۇر پروجېكت فوندىغا ۋە ئۇنىڭ باشلىقى ھۆرمەتلىك ئەركىن سىدىق ئەپەندىمگە ئالاھىدە رەھمىتىمنى ئېيتىمەن. بۇ مۇھىم پائالىيەتنىڭ غەلىبىلىك، نەتىجىلىك ۋە خەيرلىك بولۇشىنى تىلەيمەن. ھەقىقەتەن، بۇ مەندىن بۇرۇنقى دوكلاتلاردا ئاڭلىغاندەك، ھازىر ۋەتەندە مائارىپىمىز نابۇت قىلىنىۋاتىدۇ، تىلىمىز نابۇت قىلىنىۋاتىدۇ، ئەدەبىياتىمىز نابۇت قىلىنىۋاتىدۇ. ھازىرقى مەسىلە دىياسپورادىكى ئۇيغۇرلارنىڭ، دىياسپورادىكى زىيالىيلارنىڭ ئۇيغۇر مائارىپىنى، ئۇيغۇر تىلىنى، ئۇيغۇر ئەدەبىياتىنى قانداق ساقلاپ قېلىش مەسىلىسىدە جىددىي ئويلىنىشىغا توغرا كېلىۋاتىدۇ. مەن بۇ نۇقتىدىن دىياسپورادىكى ئۇيغۇر يازغۇچى ۋە شائىرلىرىمىزنىڭكى فۇنكسىيىسى نېمە؟ جەمئىيەتتىكى رولى نېمە؟ ۋە ئۇيغۇر داۋاسىدىكى رولى نېمە؟ دىياسپورادىكى ئۇيغۇر شائىر ۋە يازغۇچىلىرىغا قانداق ۋەزىپىلەر چۈشىدۇ دېگەن تېمىدا سىلەرگە بىر قىسقىچە دوكلات بەرمەكچى. ئەلۋەتتە، بۇ ئۇزۇن بىر ماقالە، يېرىم سائەت ئىچەرىسىدە بۇنى سۆزلەپ بولۇش تەس، ئەمما مەن بەزەن يىغىنچاقلاپ، بەزى مۇھىم نۇقتىلارنى تەپسىلىيرەك سۆزلەپ ئۆتمەكچىمەن. بۇ تېمىنى ئايدىڭلاشتۇرۇش ئۈچۈن ئالدى بىلەن مۇشۇ ئەدەبىيات بىلەن تىل، جەمئىيەت بىلەن تىل، مىللەت بىلەن تىل ئوتتۇرىسىدىكى ئورگانىك ۋە دىيالېكتىك مۇناسىۋەتنى ياخشى بىلىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بىللە يەنە ئەدەبىيات بىلەن ئىنسان، جەمئىيەت بىلەن ئىنسان ۋە جەمئىيەت بىلەن يازغۇچى، شائىر ئوتتۇرىسىدىكى ئورگانىك مۇناسىۋەتلەرنى ۋە دىيالېكتىك مۇناسىۋەتلەرنى ياخشى بىلىشىمىز لازىم. بۇ نۇقتىلارنى مەن بەزى مىساللار بىلەن سۆزلەپ ئۆتمەكچىمەن. يەنى ئەدەبىيات بۇ يەردە ئوقۇساڭلار بولىدۇ. مەن ھەممىسىنى دەپ ئۆتمەيمەن، ئەمما قىسقىچە مۇھىم نۇقتىلارغا دەپ ئۆتمەكچى. يەنى ئەدەبىيات تىل ئارقىلىق ئىجاد قىلىنىدىغان، كىشىلەردە ئېستېتىكىلىك تۇيغۇ، يەنى بەدىئىي زوق پەيدا قىلىدىغان ئاغزاكى ۋە ياكى يازما ئەسەرلەر. ئەدەبىي ئىجادىيەتتە بىلىسىلەر، تىل ناھايىتى مۇھىم نۇقتا، ناھايىتى مۇھىم ۋاسىتە. ئەلۋەتتە، تىل ئەينى زاماندا جەمئىيەت تەرىپىدىن يارىتىلغان بولىدۇ ۋە جەمئىيەتكە كېيىن بۇ تىل بىلەن جەمئىيەت ئوتتۇرىسىدا ناھايىتى بىر ئورگانىك مۇناسىۋەت بار. بۇ ئورگانىك مۇناسىۋەت بىر-بىرىگە تەسىر قىلىدۇ. مەسىلەن، جەمئىيەت بىلەن يازغۇچى ئوتتۇرىسىدا، مەسىلەن، يازغۇچىلار جەمئىيەتنىڭ ئەزاسى، جەمئىيەت تەرىپىدىن يارىتىلغان بۇلار ئوتتۇرىغا چىقىدۇ ۋە بۇ يازغۇچىلار جەمئىيەتكە تەسىر كۆرسىتىدۇ. بۇلار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ناھايىتى دىيالېكتىك بىر مۇناسىۋەت. بۇلارنىڭ ھەممىسىنى مەن نېمە بىلەن كۆرسەتمەكچى. مەسىلەن، بۇ يەردە دېگەندەك، يازغۇچى شائىرلار جەمئىيەتنىڭ ئەزاسى ۋە ئۇلارنىڭ ئىجتىمائىي كېلىپ چىقىشى بار، ئىجتىمائىي ئورنى، دۇنيا قارىشى ۋە ئىدېئولوگىيىسى بولىدۇ ۋە بۇ يازغۇچى شائىرلار ئەسەرلىرى ئارقىلىق جەمئىيەتكە بولغان تونۇشىنى، چۈشەنچىلىرىنى، نارازىلىقىنى، تەسەۋۋۇر ۋە غايىلىرىنى ئوتتۇرىغا قويىدۇ ۋە جەمئىيەتكە بەلگىلىك تەسىر كۆرسىتىدۇ. مەسىلەن، 16-ئەسىردە مارتىن لۇتېر، بۇ ئالمان تېئولوگ، ئاينى زاماندا ناھايىتى مۇتەپەككۇر، يەنى پەلسەپە تارىخىدا ناھايىتى مۇھىم بىر كىشى. بۇ كىشى ھەم رېنېسسانس ھەرىكىتىنىڭ باشلىنىشىغا سەۋەبچى بولغان، ئاينى زاماندا خىرىستىيانلىقتا بىلىسىلەر، پروتېستان دېگەن بىر مەزھەپ بار. شۇ پروتېستان مەزھىپىنىڭكى ئوتتۇرىغا چىقىشىغىمۇ مۇھىم تەسىر كۆرسەتكەن كىشى. بەش، يەتتە دانە لاتىنچە كىتابى بار، بەش دانە ئالمانچە، نېمىسچە كىتابى بار. بۇ كىشى شۇ ياشىغان دەۋردە پۈتۈن خەلق ئاممىسى مۇشۇ ئىنجىلنى ئوقۇپ چۈشەنسۇن دېگەن مەقسەتتە ئىنجىلنى نېمىسچە تەرجىمە قىلىپ چىققان. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۇنىڭدىن بۇرۇن، يەنى مارتىن لۇتېر دەۋرىگىچە پۈتۈن دىنىي ئەسەرلەرنىڭ ھەممىسى، كىتابلارنىڭ ھەممىسى لاتىنچە يېزىلغان. ۋە شۇ ۋاقىتتىكى پۈتۈن بۇ ئەدەبىي ئەسەرلەرمۇ لاتىنچە يېزىلاتتى. بىز خۇددى بىزدە، سىلەرمۇ بىلىسىلەر، چاغاتاي دەۋرىدە، ئوسمانلى دەۋرىدە، ئۇندىن بۇرۇنقى بۇ سەلچۇقلۇلار دەۋرىدە بىزنىڭكى زىيالىيلىرىمىزمۇ، چوڭ ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى نېمىسىنى، كىتابلىرىنى، ئەسەرلىرىنى ئەرەب فارسچە يازغان. فارابىنى بىلىسىلەر، ئىبن سىنانى بىلىسىلەر، ھەتتا مەھمۇد قەشقەرىمۇ كىتابىنى ئەرەبچە يازغان. بۇلار نورمال، بۇ غەربتىمۇ شۇنداق بولغان. ئوتتۇرا ئەسىرگىچە مۇشۇ غەرب زىيالىيلىرى ھەممىسى كىتابلىرىنى لاتىنچە يازغان. مارتىن لۇتېر تۇنجى بولۇپ مۇشۇ ئىنجىلنى نېمىسچە تەرجىمە قىلغان. كېيىن ۋىليام تىندل بۇ ئىنجىلنى ناھايىتى يۇقىرى سەۋىيەدە، ئەدەبىي سەۋىيەدە ئىنگلىزچە تەرجىمە قىلغان ئىنجىلنى. شۇنىڭدىن كېيىن بۇ تەرجىمە قىلىنغاندىن كېيىن غەرب دۇنياسىدا، بولۇپمۇ گېرمانىيەدە جەمئىيەتتە ناھايىتى چوڭ غۇلغۇلا پەيدا قىلغان، جەمئىيەتتە داۋالغۇش پەيدا قىلغان ۋە نۇرغۇن ھەرىكەتلەر، قوزغىلاڭلار ئوتتۇرىغا چىققان. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئىنجىلدا دېيىلگەن گەپلەر بىلەن چېركاۋنىڭ، يەنى روھبان سىنىپنىڭ دېگەن گەپلىرى ئوتتۇرىسىدا زىددىيەت بولغان، زىددىيەت بارلىقىنى پەرق قىلغان. شۇڭا، ئەمما خەلق لاتىنچە بولغانلىقى ئۈچۈن ئىنجىل چۈشەنمەيتتى. ئەمما خەلق چۈشەنسۇن دېگەن مەقسەتتە ئىنجىلنى تەرجىمە قىلىپ چىققان ۋە شۇنىڭ بىلەن جەمئىيەتتە ناھايىتى چوڭ غۇلغۇلا پەيدا قىلغان، داۋالغۇش پەيدا قىلغان. ھاررىيېت بىچېر ستو، بۇ ئامېرىكىلىق يازغۇچى، بۇ ئامېرىكىدىكى ئىچكى ئۇرۇشنىڭ، بەزى كىشىلەرنىڭكى كۆز قارىشى بويىچە ئېيتقاندا، ئامېرىكىدىكى ئىچكى ئۇرۇشنىڭ مۇشۇ ئايالنىڭكى مۇشۇ روماندىكى ئەكس ئەتتۈرۈلگەن قۇلدارلىققا قارشى پىكىرلەر نەتىجىسىدە بولغانلىقىنى ئىلگىرى سۈرىدۇ. يەنى بۇ نېمە ئۈچۈن بۇ مىسالنى بېرىمەن؟ چۈنكى ئامېرىكا ئىچكى ئۇرۇشى ناھايىتى چوڭ بىر ۋەقە، ناھايىتى چوڭ بىر ھەرىكەت. ۋە ئاشۇنداق بىر ھەرىكەتكە سەۋەبچى بولغان بىر كىشى كىم؟ بىر يازغۇچى، بىر رومان. بۇ يەردە شۇنى بىلىشىمىز لازىمكى، بۇ رومانتىزم ئىدېئولوگىيەنى ئۆز ئىچىگە ئالغان بىر ئەدەبىي ھەرىكەت. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، بۇ 17، 18، 19-يۈزيىلغا قەدەر بۇ رومانتىزم بۇ پوزىتىۋىزمگە قارشى، يەنى ئەقىلچىلىككە قارشى بىر ئىنكاس تەرىقىسىدە ئوتتۇرىغا چىققان بىر ھەرىكەت، ئەركىنلىكنى ياقلايدىغان بىر ھەرىكەت. ئەمما بۇنىڭ ھەم ئەدەبىي تەرىپى بار، سىياسىي تەرىپى بار، ھەم قانۇن تەرىپى بار. ناھايىتى چوڭ بىر ئىدېئولوگىيەلىك بىر ھەرىكەتتى رومانتىزم. شۇنىڭ ئۈچۈن بۇ يازغۇچى ۋە شائىرلار پەقەتلا ئەسەر يېزىش ئارقىلىق ئەركىنلىكنى ئوتتۇرىغا قويمىغان، تەكىتلىمىگەن. بۇلار ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق ئەركىنلىكنى قوغدىغان يادا ئەركىنلىكنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن كۈرەش قىلغان كىشىلەر. مەسىلەن، بۇ يەردە فىلىپ سىندى، بۇ شائىر، يەنى ئىنگلىز شائىر. ئەركىنلىك ئۈچۈن 1586-يىلى گوللاندىيەدە ئىسپانىيەگە قارشى ئۇرۇشقا قاتنىشىپ، 32 يېشىدا ئۆلگەن. شائىر بايرون، بۇلار چوق مەشھۇر، ئۇيغۇرلار بىلىدۇ بۇ كىشىنى، ناھايىتى مەشھۇر بىر رومانتىك شائىر بايرون، لورد بايرون. بۇ كىشى گرېتسىيەدە گرېتسىيەلىكلەرنىڭ مۇشۇ ئوسمانلى ئىمپېرىيەسىگە قارشى مۇستەقىللىق ئۇرۇشىغا قاتناشقان. شۇ يەرگە قاتنىشىپ، شۇ نېمىدە 36 يېشىدا ئۆلگەن، شۇ گرېتسىيەدە. بۇ نېمە دېگەن ۋاقىتتا، بۇلار شېئىر يېزىپ، ماقالە يېزىپ، شېئىر يېزىپ ئەركىنلىكنى قولغا كەلتۈرەل دەپ شوئار توۋلىمىغان. ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق بۇ كۈرەشكە، بۇ ئىنقىلابقا، بۇ ھەرىكەتكە قاتناشقان كىشىلەر. بۇ مىساللارنى نېمىشقا بېرىمەن دېگەن ۋاقىتتا، بىزنىڭ شائىرلىرىمىز، سەنئەتچىلىرىمىز، يازغۇچىلىرىمىزمۇ ئەنە شۇنداق بىر روھ بىلەن ئۆز ھەرىكەتكە قېتىلىشى لازىم. يەنى پەقەت شېئىر يېزىش بىلەن كۇپايە قىلماسلىقى لازىم. بۇ يەردە، مەسىلەن، بۇنى ھەممىڭلار بىلىسىلەر بەلكى، 19-يۈزيىلدا ۋېنگرىيە ئەدەبىياتىنىڭ مەشھۇر شائىرى بار، ساندور پېتوفى. بۇنىڭ ناھايىتى مەشھۇر بىر شېئىرى بار، ھەممىڭلار بىلىشىڭلار مۇمكىن. بۇ 36 يېشىدا ئۆلگەن. نەدە ئۆلگەن؟ بۇ ۋېنگرىيە يەنى ۋېنگرىيە خەلقىنى ئويغىتىشقا تىرىشقان، ئاۋسترىيەگە قارشى، يەنى ۋېنگرىيەنى ئىشغال قىلغان ئاۋسترىيەگە قارشى ئەركىنلىك ۋە مۇستەقىللىق ھەرىكىتىگە قاتناشقان ۋە شۇ ئۇرۇشتا ئۆلگەن. ئۇنىڭ بىر شېئىرى بار. مەسىلەن، ھايات دۇنيادا ھەممىدىن قىممەت، ھاياتتىنمۇ قىممەت بىلسەڭ مۇھەببەت. لېكىن كېچىمەن ھەر ئىككىسىدىن، ئەركىنلىك، ئازادلىق ئۈچۈنلا پەقەت. ناھايىتى مەشھۇر بىر شېئىر ۋە تەرجىمە بىر شېئىر بۇ. بىز مەملىكەتتە، ۋەتەندە ئوقۇغان يىللاردا دەرس كىتابلاردا باتتى بۇ. بىز يادقا بىلەتتۇق بۇنى. ناھايىتى مۇھىم بىر شېئىر ۋە شائىر مۇشۇ شېئىر ئارقىلىق ۋېنگرىيەنىڭ ئاۋسترىيەگە قارشى مۇستەقىللىق ئۇرۇشىدا ناھايىتى چوڭ رول ئوينىغان. بىزنىڭ ئەدەبىيات تارىخىمىزدىمۇ بۇنىڭغا ئوخشاش نۇرغۇن مىساللىرىمىز بار. ئابدۇخالىق ئۇيغۇر. ئابدۇخالىق ئۇيغۇر پەقەت شېئىر يېزىش بىلەن كۇپايە قىلمىغان. ئۆزى تەشكىلات قۇرغان ۋە مۇستەبىت ئىشغالچى خىتاي ھۆكۈمىتىگە قارشى بىر تەشكىلات قۇرۇپ، ھەرىكەتكە ئۆتۈش ئالدىدا پاش بولۇپ قېلىپ، خىتاي شېڭ شىسەي تەرىپىدىن شېھىت قىلىنغان. ئۇنىڭدىن باشقا يەنە مەمتىمىن تەۋپىق ئەپەندى بىلىسىلەر. ئۇنىڭدىن بۇرۇن ئابدۇقادىر داموللانى بىلىسىلەر. بۇلارنىڭ ھەممىسى شۇ ۋاقىتتا ناھايىتى مۇھىم ئىشلارنى قىلغان. ھەممىسى ئېغىر بەدەللەر تۆلىدى. مەسىلەن، ئابدۇقادىر داموللا سۇيىقەستكە ئۇچراپ ئۆلدى. مەمتىمىن ئەپەندىمۇ شېڭ شىسەي تەرىپىدىن كۆيدۈرۈپ ئۆلتۈرۈۋېتىلگەن 1937-يىلى. بۇ يەردە يەنە شۇنى دېيىش لازىمكى، ئەدەبىيات جەمئىيەتنىڭ ئەينىكى بولۇپ ھېسابلىنىدۇ. ئەدەبىي ئەسەرلەر جەمئىيەتتىكى ئادالەتسىزلىكلەرنى، ناھەقچىلىكنى، نۇقسان ۋە ئىللەتلەرنى كۆرسىتىپ بېرىدۇ. شائىر ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ باردۇر ئاتلىق شېئىرىنى ھەممىڭلار بىلىدىغانسىلەر. بۇ يەردە ئوقۇ دېسەڭلار ئوقۇپ بېرەي. ھەممىڭلار بىلىدۇ دەپ ئويلىغىنىم ئۈچۈن، ھەممىسىنى دەيلى، ئۇزۇن بىر شېئىر بۇ. مۇھىم قىسىملىرىنى ئوقۇپ بېرەي. زاماننىڭ ھالىدىن ۋاقىپ بولۇپ تۇرماقنىڭ ئورنىغا، بىرىنى شاڭيو سايلاپ، ئارقىدىن داۋايىمىز باردۇر. شۇنداققۇ دەيمەن. ھازىرمۇ بارغۇ بۇ مۇنداق ئىللەت. يەنە يۇرت پايدىسىغا جەمئىي بولماقلىق بىلسە مۈشكۈل، ئەگەر بىر يەردە توي بولسا بېرىپ ياتقانىمىز باردۇر. شۇنداق قىلىمىزمۇ يا؟ خاتائەن دوستىمىزدا بىر ئەيىب زاھىر بولسا، يوشۇرماي بىرگە ئوننى تېپىپ قاتقانىمىز باردۇر. بارما؟ ئىلىم-پەنگە يۈرۈش قىلغان ئۇچار كۆكتە، ئۈزەر سۇدا، مىنىشكە قوتۇر ئېشەك يوق، پىيادە كارۋانىمىز باردۇر. مۇنەججىم ھەم ئىنژېنېر ئالىملارنىڭ ئورنىغا، تونى سەللە، نەپسى باللا موللىمىز، سۇلتانىمىز باردۇر. شۇ قىزىل كۆزلۈك كۆرەلمەسلىك ۋە يا ئۆزى قىلالماسلىق، قىلاي دەپ بەل باغلىغانلارغا تۈرلۈك تۈمەن بوھتانىمىز باردۇر. بارغۇ دەيمەن بۇ ئىللەت بىزدە ھازىرمۇ بار. بۇ جەمئىيەتتىكى ئىللەتلەر، نۇقسانلار. بۇ شائىرلىرىمىز بۇلارنى ئوتتۇرىغا قويغان، جەمئىيەتكە ئۆزىنىڭكى نۇقسانلىرىنى، ئىللەتلىرىنى كۆرسىتىپ بەرگەن. مەمتى ئېلى ئەپەندى ئوقۇدى ئاچتى دېگەن شېئىرى بار. بۇنى بىلىدۇ دەپ ئويلايمەن سىلەرنى. مەسىلەن، مۇنداق دەيدۇ: ئوقۇدى ئاچتى باشقىلار بىزدىن، ئەي قېرىنداشلار. كۆرگەچكە ئۇلارنىڭ ئىجتىھادىنى قاينار ۋىجدانلار. ھاۋادا لاچىندەك جەۋلان قىلار باشقا مىللەتلەر. قالدۇق بىز ئۇلاردىن بەكمۇ ئارقىدا، ئويلا ئۈممەتلەر. تۈگىمەس بىزلەرگە ھەق، ئۆگەتمەس بىزلەرگە ھەق كالامنى بىلگەن ئالىملار. ئەخلاقنى پۈچەك پۇلغا ساتقاي بىزنىڭ زالىملار. رىشۋە بار يەرگە ئاچ قاشقىر كەبى دەمسىز چاپارلار، بېشىدا سەللە، قولىدا تەسۋى، ھەقتىن قاچارلار. مۇشۇنداق جەمئىيەتتىكى ئىللەتلەرنى، نۇقسانلارنى ئېچىپ تاشلىغان شېئىرلار يازغان شائىرلىرىمىز. بۇنىڭدىن باشقا يەنە نەسر ئەسەرلەردىن بۇنى كۆرگىلى بولىدۇ. مەسىلەن، زۇنۇن قادىرنىڭ ئىككى بارمىقىم بىلەن دېگەن بىر ھېكايىسى بار. ئۇنىڭدىن باشقا يەنە ماغدۇر كەتكەندە ناملىق ھېكايىسى بار. بۇ ھېكايىلەردە ئىشغالچى خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى قانداق قاقسۇت قىلغانلىقىنى، قانداق تالان-تاراج قىلغانلىقىنى ناھايىتى ئۇستىلىق بىلەن بايان قىلىپ بەرگەن. بۇلارنىڭ ھەممىسىنى، ئەلۋەتتە، ئۇزۇن ھېكايىلەر، بۇلارنى ئاڭلىتالمايمەن. يەنە بىرسى، مەسىلەن، 1901-يىلى ئۈرۈمچىدە تۇغۇلۇپ، 82-يىلى ۋاپات بولغان بىر شاھزادىخان ئانىمىز بار. قوشاقچى ئۆزى. ئۇ مۇنداق، ئۇنىڭ شېئىرىدا مۇنداق مىسرالار بار. توقاچ ياقتىم ماي بىلەن سىيادان سېلىپ، يېدى قۇلاق مېڭەمنى بىر نادان كېلىپ. دۇتار دېگەن دوزاخنىڭ چۆمۈچى ئىمىش، ناخشا دېگەن شەيتاننىڭ يېمىشى ئىمىش. شاماللارمۇ شاخنى يەلپۈپ چالىدۇ نەغمە، گۈل چېغىدا ئىرغاڭلاپ قىلىدۇ نەزمە. ناخشا ئېيتىپ دۇتار چالسام گۇناھ بۇ دېسە، تۆت پۇتلۇقتىن زادى نېمە، پەرقى نېمە؟ تۆت پۇتلۇقتىن زادى ئۇنىڭ پەرقى نېمە؟ مۇشۇنداق بۇ ئەھۋال بۇ كۈنىمىزدىن بار، ئەپسۇسكى. يەنى بۇ شائىر يازغۇچىلىرىمىزنىڭ جەمئىيەتتىكى ئىللەتلەرنى، نۇقسانلارنى ئېچىپ تاشلىغان شېئىرلىرى. ئەلۋەتتە، باشقا بىر شائىر، يېقىنقى زامانلاردا شېئىر يازغان بىر شائىرىمىز بار. ئۇ ناھايىتى ياخشى بەدىئىي تىل بىلەن ئوبرازلىق قىلىپ، مۇنداق خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇر خەلقىنى قانداق تالان-تاراج قىلغانلىقىنى مۇنداق ئىپادىلىگەن. مەسىلەن، شۇنى ئوقۇپ بېرەي. ئەمدىلا 2 يىل بولاي دېۋىدى، ئا شۇجى گۇڭشېغا بولغىلى رەھبەر. تارالدى بىردىنلا ناھىيە ئۇنى، ئۆستۈرۈپ يۆتكەپتۇ دېگەن بىر خەۋەر. ئا شۇجى گۇڭشېغا ۋېلىسىپىتتە كەلگەنتى يېنىكلا بىر كۆرپە يوتقان. قايتىشىدا بىر جېفاڭ ئىككى تىراكتور، يۆتكىدى ئۆيىنى 3 كۈندە ئاران. بۇ ناھايىتى قىسقا بىر شېئىر، ئەمما خىتاي ھاكىمىيىتىنىڭ، يەنى خىتايلارنىڭ ئۇيغۇرلارنى قانداق تالان-تاراج قىلغانلىقىنى ناھايىتى جانلىق، ئوبرازلىق بىر تىل بىلەن ئىپادىلەپ بەرگەن. بۇنداق مىساللار يامان كۆپ. يەنى شائىر ھاجى ئەخمەتمۇ بىر شېئىردا مۇنداق دېگەن. بۇنى بەلكى ئوقۇپ بېرەي، بۇ ناھايىتى مۇھىم شېئىر. نېچۈك قىسمەتكى دوستلار، نېچۈك قىسمەتكى بۇ دوستلار، ئەجەب بەختى قارا بولدۇم. تۇغۇلغان ئۆز دىيارىمدا مۇساپىر بىناۋا بولدۇم. تامامەن ئايرىلىپ ئەركىن بىساتىمدىن، ئۆزۈمنىڭ مۈلكىگە ئاخىر ئۆزۈم زارۇ گادا بولدۇم. بۇ كېيىنكى يىللاردا يېزىلغان شېئىر، يەنى مۇشۇ ئىشغالىيەتتىن كېيىنكى يېزىلغان شېئىر، يەنى 1949 سوڭراكى يېزىلغان شېئىرلار بۇلار. شائىرلىرىمىز ۋەتەندىمۇ شۇنداق ئېغىر نېمىدە، بېسىم ئاستىدا تۇرۇپمۇ، ھەر خىل يوللار بىلەن ئۆزىنىڭ ئارزۇلىرىنى، جەمئىيەتتىكى ناھەقچىلىكنى، خىتاي ھاكىمىيىتىگە قارشى پروتېستلىرىنى شېئىرلار ئارقىلىق ئىپادىلەپ كەلگەن. شۇنىمۇ بىلىش كېرەككى، ئەدەبىيات يارىتىشنى مەقسەت قىلىدىغان ئىجادىي پائالىيەت بولغاچقا، شائىر، يازغۇچىلار دائىم يېڭىنى تەسەۋۋۇر قىلىشقا، يېڭىنى يارىتىشقا تىرىشىدۇ. كونىلىقنى تەنقىد قىلىدۇ، مەۋجۇت تۈزۈم ۋە سىستېمىغا قارشى ئىسيان كۆتۈرىدۇ. مەسىلەن، بۇ ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ئويغان ئاتلىق شېئىرى بار، ئۇنى ھەممىڭلار بىلىسىلەر، ئۇنى ئوقۇپ زامان نېمە قىلمايلى. غەرب يازغۇچىلىرىدىن مەسىلەن، بۇ يازغۇچى شائىرلار جەمئىيەتنى ئىشغالچىلارغا قارشى چىقىشقا چاقىرىدۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بۇ جېن پاول سارتر مەخپىي يىغىن، چىقىش يوق ناملىق درامىنى يېزىش ئارقىلىق، ئالبېرت كامۇ يات ناملىق روماننى يېزىش ئارقىلىق فرانسىيەنى ئىشغال قىلغان گېرمانىيەگە سىمۋوللۇق ھۇجۇم قىلغان ئىدى. بۇ يازغۇچى شائىرلارنىڭ مۇشۇ مىللىي ئازادلىق كۈرەشىدىكى روللىرى ئۈچۈن، فۇنكسىيىسى ئۈچۈن بىر مىسال، ئۆرنەك. قىسقىسى، ئەدەبىيات كىشىلەرنى ئويلىنىشقا، سەزگۈر بولۇشقا، مەۋجۇت دۇنيانى، تۈزۈمنى، سىستېمىنى باھالاشقا، سوراقلاشقا يېتەكلەيدۇ. ئوقۇرمەنلەر ھېكايە ۋە رومانلاردىكى ئىجادىي قەھرىمانلارنى ئۆزىگە رول مودېل قىلىپ تاللايدۇ، ئۇلارغا ئوخشاش ئويلاشقا، تەپەككۇر قىلىشقا، ھەرىكەت قىلىشقا تىرىشىدۇ، سەلبىي ئوبرازلاردىن ئىبرەت ئالىدۇ. يەنى يازغۇچى شائىرلار ئەسەرلىرى ئارقىلىق كىشىلەرنىڭ ئېڭىنى ۋە جەمئىيەتنى ئۆزگەرتەلەيدۇ. شائىر ۋە يازغۇچىلارنىڭكى ناھايىتى مۇھىم فۇنكسىيىسىنى كۆرگىلى بولىدۇ بۇنىڭدىن. بۇ سەۋەبتىن شائىرلارنىڭ، يازغۇچىلارنىڭكى مەسئۇلىيىتى ناھايىتى ئېغىر. ئىككىنچى بىر تېما باشلىق بار. جەمئىيەتنىڭ ئەدەبىياتقا بولغان تەسىرى بار. بۇنىمۇ بىر باشتا دەپ ئۆتتۇق. يەنى جەمئىيەت، ئەدەبىيات ئوتتۇرىسىدا بىر ئورگانىك بىر مۇناسىۋەت بار، بىر دە دىيالېكتىك مۇناسىۋەت بار. شىمدى تارىخ بويىچە قارايدىغان بولساق، تارىخ بويىچە ھاكىمىيەتلەر، ھۆكۈمرانلار ۋە دىنىي گۇرۇھلار ئەدەبىياتنى ئۆزلىرى قۇرغان سىياسىي سىستېما ۋە ئىجتىمائىي تۈزۈمنى قوغداش، ئۆزلىرىنىڭ ئىدېئولوگىيىسىنى تەرغىب قىلىش ۋە تەشۋىق قىلىش، جەمئىيەتنى كونترول ئاستىدا تۇتۇش ئۈچۈن ۋاسىتە قىلىپ ئىشلەتكەن. باشقا بىر ئىپادە بىلەن ئېيتقاندا، ئەدەبىيات جەمئىيەت ئەزالىرىنى سىياسىي تۈزۈمگە سادىق قىلىپ تەربىيەلەش، ھاكىمىيەتنىڭ ئىدېئولوگىيىسىنى خەلققە قوبۇل قىلدۇرۇش ئۈچۈن تەشۋىقات ئورنىدا ئىشلىتىلگەن. مۇستەبىت دۆلەت، توتالىتار، يەنى مۇستەبىت دۆلەت ۋە ھاكىمىيەتلەردە ئەدەبىيات ھۆكۈمران سىنىپلارنىڭ قاتتىق كونتروللۇقىدا بولۇپ، ئەدەبىياتنىڭ يۈزلىنىشى ۋە تەرەققىياتى پۈتۈنلەي سىياسىي ئىرادىگە باغلىق بولۇپ قالغان. ھۆكۈمرانلار بىر تەرەپتىن شائىرلارنى، يازغۇچىلارنى سارايلىرىدا يېنىدا تۇتۇشقا تىرىشسا، يەنە بىر تەرەپتىن ئۆزلىرىگە سادىق بولمىغان ئەدىبلەرنى يوقىتىشقا تىرىشىدۇ، يوقىتىشقا ئۇرۇنۇپ كەلگەن. مەسىلەن، 17-ئەسىردە ئەنگلىيەدە بىر سارايدا باش شائىر تەيىنلەنگەن. بۇ جون درايدېن، بۇ ئىنگلىز شائىرى، ئىنگلىز قىرالىيەت شائىرىدا باش شائىر ۋەزىپىسى تەيىنلەنگەن. بۇ نېمە دېگەن گەپ دېگەن؟ بۇ سىياسىي خاراكتېرلىك بىر نەرسە. يەنى بۇ ئەنگلىتېرەدىكى شائىرلارنى ھاكىمىيەت ئۈچۈن خىزمەت قىلدۇرۇشقا تىرىشماقتىن باشقا بىر نەرسە ئەمەس بۇ. بۇ جون درايدېندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا ھېنرى پاي تەيىن قىلىنغان، بۇ مۇشۇنداق داۋام قىلغان كېيىنچە. بۇ خىل شائىرلار، ساراي شائىرلىرىنىڭكى ئۆرنەكلىرى بىزدە يوقمۇ دېگەن ۋاقىتتا بار. چاغاتاي شېئىرىدا يامان كۆپ. دىۋان، ئوسمانلى دىۋان شېئىرىدا يامان كۆپ. ساراي ئەتراپىدا، ساراي ئىچىدە پادىشاھنىڭ يېنىدا تۇرۇپ شېئىر يازىدىغان، قەسىدە يازىدىغان، غەزەل يازىدىغان شائىرلار يامان كۆپ. پېكى، كۈنىمىزدە بارمۇ دېگەن ۋاقىتتا، كۈنىمىزدە يەنە بار. مەسىلەن، كەسپىي يازغۇچى دېگەن گەپنى ئاڭلىغانمۇ سىلەر؟ ھە، كەسپىي يازغۇچى دېگەن نېمە دېگەن گەپ دېگەن ۋاقىتتا، ھۆكۈمەت تەرىپىدىن مائاش ئالىدىغان، ھۆكۈمەت تەرىپىدىن مائاش ئېلىپ، ھۆكۈمەت ئۈچۈن شېئىر يازىدىغان، ھېكايە يازىدىغان شائىرلارغا يا يازغۇچىلارغا كەسپىي يازغۇچى دەيدۇ. يەنى ھۆكۈمەت بۇ يازغۇچىلارنى كەينىگە مۇشۇ مائاش ئارقىلىق باغلىۋالغان. ھازىر يازغۇچى يوقكى، ھەممىسى لاگېرلارغا كىرىپ كەتتى. يېقىن زامانلاردا بارتتى. بار، بار. كېيىنكى ۋاقىتلاردا كۆپىنچە يازغۇچىلار لاگېرغا كىرىپ كەتتى، بىلىسىلەر ئۆزۈڭلار. ھاكىم سىنىپلارنىڭ مەنپەئەتىگە خىلاپ ھالدا ئەسەر يازغان كىشىلەر دائىم زۇلۇمغا ئۇچراپ كەلگەن ۋە ئېغىر بەدەللەرنى تۆلىگەن. مەسىلەن، بىر ئاز ئاۋۋال باشتا دېگەن ئۇ ۋىليام تەندىل، يەنى ئىنجىلنى ئىنگلىزچە تەرجىمە قىلغان كىشى 1536-يىلى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈۋېتىلگەن. ئۇنىڭ گۇناھى نېمە؟ ئىنجىلنى ئىنگلىزچە تەرجىمە قىلغانلىقى ئۈچۈن. مارتىن لۇتېر دىندىن چىقىرىۋېتىلگەن، ئافورىست قىلىپ. ئۇنىڭدىن كېيىن سۈرگۈن قىلىنغان، ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن داۋالارنى بېشىدىن ئۆتكۈزگەن، ناھايىتى ئېغىر بەدەللەر ئۆتىگەن كىشى بۇلار. ئۇنىڭدىن باشقا مەسىلەن، دون كىشوتنى بىلىسىلەر، دون كىشوت رومانىنى. ھە، ئەپەندىم؟ مەن تۈركچە ئەپتىمەن ئۇنى. دون كىخوت. ھە، دون كىخوتنىڭ رومانىنىڭكى يازغۇچىسى سېرۋانتېس. بۇ دا تۈرمىدە ياتقان ۋە بۇ نېمىنى، روماننى شۇ تۈرمىدە يازغان دېگەن قاراشمۇ بار، بەزىلەر لايىھەلىگەن دېگەنلەرمۇ بار، يازغان دېگەن قاراش توغرا. مۇشۇنداق نەرسە يامان كۆپ. ئۇنىڭدىن كېيىن ئالېكساندىر سولجېنىتسىن. بۇمۇ نوبېل مۇكاپاتىغا ئېرىشكەن بىر رۇس يازغۇچى. بۇمۇ شۇ نېمىگە قامالغان، لاگېرغا قامالغان بىر كىشى. ھەتتا كېيىن سوۋېت پۇقرالىقىدىن چىقىرىۋېتىلگەن. ئامېرىكىدا ياشىغان بىر مەزگىل، ئۇنىڭدىن كېيىن قايتىپ كەلگەن. بۇ نېمە قىلغان بۇ كىشىلەر دېگەن ۋاقىتتا، ھاكىمىيەتكە قارشى ئەسەر يازغان كىشىلەر. يا، بۇنىڭ مىساللىرىنى ھەممىنى دەپ ئولتۇرماي، مەسىلەن، ئەڭ سىلەر ياخشى بىلىدىغان نازىم ھېكمەت بار تۈرك ئەدەبىياتىدا. نازىم ھېكمەتمۇ ئەسلىدە كوممۇنىست ئىدېئولوگىيەسىنى ئۆزلەشتۈرگەن بىر كىشى، ئۆزى كوممۇنىست، تۈركىيە كوممۇنىست پارتىيىسىنىڭ ئەزاسى. ئۇزۇن يىللار موسكۋادا ياشىغان، ھازىرمۇ موسكۋادا ئىدى نېمىسى، مازىرى. كېيىن يۆتكەپ كەلدى ئۇ، ھەتتا تۈركىيە پۇقرالىقىدىن چىقىرىۋېتىلگەن. ئۇ 12 يىل تۈرمىدە قالغان كىشى. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئەمما شېئىرى دۇنيا شېئىر تارىخىدا ناھايىتى مۇھىم ئورنى بار بۇ كىشىنىڭ. ناھايىتى داڭلىق بىر شائىر. ئەمما ئىدېئولوگىيەسىدە مەسىلە بار. يەنى كوممۇنىست ئىدېئولوگىيەسىنى قوبۇل قىلغان كىشىلەر بۇلار. بۇلارمۇ بەدەل ئۆتىگەن كىشىلەر، ئۆزىنىڭكى ئىدېئولوگىيەسى، ئۆزىنىڭكى ئارزۇ-ئارمانلىرى ئۈچۈن. بىزدە بارمۇ؟ مەسىلەن، ئابدۇلقادىر داموللا، بۇنى بىر ئاز ئەۋۋەل دەپ ئۆتۈپ كەتتىم، بۇ مىسالنى قايتىدىن كۆرسەتمەيمەن. لۇتپۇللا مۇتەللىپنى، تامام. لۇتپۇللا مۇتەللىپمۇ بەدەل تۆلىگەن شائىرلار. يەنى ئەركىنلىك ئۈچۈن شېئىر يازغان، ئەركىنلىكنى ياقلىغان، ئەركىنلىكنى تەرغىب قىلغان، ئەمما خىتاي ھاكىمىيىتى تەرىپىدىن قەتل قىلىنغان. ھازىرچۇ دېگەن ۋاقىتتا مانا بۇ يەردىكى يازغۇچىلىرىمىزنىڭ ھەممىسى تۈرمىلەردە، لاگېرلاردا. نېمە ئۈچۈن؟ بۇلار ئەسەرلەر ئارقىلىق جەمئىيەتكە مەلۇم دەرىجىدە تەسىر كۆرسەتكەن كىشىلەر بۇلار. ھازىر ساندۇق ئىچىدىكى بوۋاق، مەسىلەن، مىرزاھەت كېرىمىنىڭ ساندۇق ئىچىدىكى بوۋاق ئاتلىق شېئىرى ئارقىلىق، شېئىرى مۇناسىۋىتى بىلەن ئۇزۇن يىللار تۈرمىدە ياتتى. نۇرمەمەت ياسىن ئۆركىشى، ياۋا كەپتەر، بۇنى بىلىسىلەر، بۇ ھازىرمۇ تۈرمىدە. ئۇنىڭدىن كېيىن يەنە بۇ ئابدۇقادىر جالالىدىن، ۋاھىتجان ئوسمان، پەرھات تۇرسۇن، بۇلارنىڭ ھەممىسى شۇ ئاندا ھەپىستە. يالقۇن روزى، مەسىلەن. بۇلار نېمىنى كۆرسىتىدۇ دېگەن ۋاقىتتا، يازغۇچى شائىرلارنىڭ جەمئىيەتتىكى ئورنىنىڭ، جەمئىيەتتىكى فۇنكسىيىسىنىڭ نەقەدەر مۇھىملىقىنى كۆرسىتىدۇ. ئەلۋەتتە، بىر ئاز ئەۋۋەل دېگەن ۋاقىتتا شۇنى ئىپادە ئەتمىشتىم. يەنى ئورگانىك بىر مۇناسىۋەت بار، ئاينى زاماندا دىيالېكتىك مۇناسىۋەت بار دەپ. بۇ كىشىلەر، ھاكىمىيەتلەرنىڭ بۇ خىل كونترول ۋە بېسىمى باشقا بىر تەرەپتىن ئەدەبىي ئەسەرلەرنىڭ سۈپىتىنىڭ ئۆسۈشىگە سەۋەبچى بولغان. بۇ مۇھىم بىر ئىپادە. يەنى بۇ دىيالېكتىك مۇناسىۋەت دېگەن ۋاقىتتا تېز، ئانتىتېز ۋە سىنتېز ئۇقۇملىرى بىلەن ئىزاھلاش لازىم بۇنى. يەنى ئۇيغۇرچىدا قارىمۇ قارشىلىقنىڭ بىرلىكى دەپ ئىپادىلەنگەن بۇ دىيالېكتىك. ئەرەبچىدە جېدەل دەيدۇ بۇنىڭغا. بىز جېدەل ماجىرا دەيمىزغۇ. ئاشۇنداق بىر نېمىسى بار. بۇ يەردە بۇنى قانداق چۈشەندۈرىمىز دېگەن ۋاقىتتا، چۈنكى يازغۇچى ۋە شائىرلار ئىجتىمائىي تەنقىدلىرىدە تېخىمۇ ئىنچىكە تىل ۋە ئىپادىلەرنى ئىماك ۋە سىمۋوللارنى ئىشلىتىشكە مەجبۇر بولغان. مەسىلەن، دوستويېۋسكىينىڭ كارامازوف قېرىنداشلار بار، سولژېنىتسىننىڭ راك ھۈجرىسى دېگەن رومانى بار. كارامازوف قارداشلار دېگەن روماندا ئۈچ قېرىنداش كۈچۈك ئاتىسىنى ئۆلتۈرۈش ئۈچۈن ھەمكارلىشىدۇ. بۇ يەردىكى كۈچۈك ئاتا كىم؟ چار پادىشاھ. راك ھۈجرىسى دېگەن روماندا راك ستالىن كوممۇنىست رېژىمىنى سىمۋول قىلىنغان. ئۇ راكنى كېسىۋەتمىسەڭ، رۇسىيە ئۆلىدۇ دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويغان. بۇلار نېمە دېگەن ۋاقىتتا، ئىپادىلەش كۈچىنى ئاشۇرغان تىلنىڭ ۋە يېڭى سىمۋوللار، يېڭى ئىماقلار ياراتقان شائىرلار. بۇنى بىزدە مۇنداق مىساللارنى ئىپادىلەش مۇمكىن. 80-يىللاردا ھەم خىتايدا، ھەم بىزنىڭ ۋەتەندە شېئىر ساھەمىزدە گۇڭگا شېئىر دېگەن بىر شېئىر چىقتى، بىلىسىلەر. گۇڭگا شېئىر. مۇشۇ شېئىرنىڭ ئوتتۇرىغا چىقىشىدىمۇ بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭ يازغۇچى ۋە شائىرلار ئۈستىدىكى بېسىمى، دەھشەتلىك بېسىمى سەۋەب بولغان دەپ قارايمەن. چۈنكى شائىرلار، يازغۇچىلار مۇشۇ گۇڭگا شېئىر ئارقىلىق خىتايغا قارشى ئۆزىنىڭكى نارازىلىقىنى، ئۆزىنىڭ خىيال ۋە ئارزۇلىرىنى ناھايىتى مۇغلاق تىل بىلەن، ئىپادىلەر بىلەن ئىپادىلەش يولىغا ماڭغان. باشقا چارە يوق. ئەمما بۇ نېمە دېگەندە، بىر ئەدەبىياتتا بىر يېڭى بىر نېمە، ئىلگىرىلەش ھاسىل قىلغان. بۇ بىر تېما داغا بار، ئۇنى نېمە قىلىۋېتەي. بۇ مىللىي كىملىك بەرپا قىلىشتىكى رولى مەسىلىسى. ئۇنى ئۆتكۈزۈۋېتىمەن. بۇ يەردە ياخشى مىساللار بارتتى. نەتىجىگە كېلەي. ۋاقىت بۇ بىر بېرىپ قاپتۇ. نېمە دېمەكچى دېگەن ۋاقىتتا، نەتىجە ئېتىبارىدا مۇنداق بىر نەرسىنى دېمەكچى. يازغۇچى ۋە شائىرلىرىمىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىنىڭ مەۋجۇتلۇقى، ئۆزگىرىشى، تەرەققىياتى ۋە كېلەچىكىدە ئىنتايىن مۇھىم رولى، فۇنكسىيىسى، مەسئۇلىيىتى ۋە ۋەزىپىسى بار. مەيلى ۋەتەن ئىچىدىكى بولسۇن، مەيلى ۋەتەن سىرتىدىكى بولسۇن، يازغۇچى شائىرلىرىمىز بۇ رول، مەسئۇلىيەت ۋە ۋەزىپىدىن قاچالمايدۇ. نۆۋەتتە خەلقىمىز دۇچ كەلگەن پەۋقۇلئاددە چوڭقۇر كىرىزىستە ۋەتەن سىرتىدىكى يازغۇچى شائىرلىرىمىزنىڭ زىممىسىگە تېخىمۇ ئېغىر مەسئۇلىيەت ۋە ۋەزىپىلەر يۈكلەنگەن بولدى. يازغۇچى شائىرلىرىمىز ئالدى بىلەن داۋا ئەدەبىياتى شەكىللەندۈرۈشى، ئەسەرلىرى ئارقىلىق خەلقىمىزنىڭ مىللىي كىملىك ئېڭىنى جانلىق تۇتۇشىغا تىرىشىشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن تارىخىي قەھرىمانلارنى مودېرن ئۇسلۇب بىلەن يېڭىدىن يارىتىشى، مىللىي كۈرەشتە شېھىت بولغان قەھرىمانلارنىڭ ئوبرازىنى تىكلەپ چىقىشى، يېڭى تىپلارنى يارىتىشى، خىتاي ھاكىمىيىتىنىڭ ئالدامچىلىقى، كۆز بويامچىلىقى، يامان نىيىتىنى پاش قىلىپ، خەلقنىڭ كۆزىنى ئېچىشى كېرەك. شۇنىڭ بىلەن بىرگە يەنە مىللىتىمىز ئۈچۈن ئەركىن، مۇستەقىل ۋە بەختلىك بىر جەمئىيەت ۋە دۆلەت تەسەۋۋۇرىنى ئوتتۇرىغا قويۇپ، خەلقىمىزگە ئۈمىد بېغىشلىشى كېرەك. ئابدۇۋەلى تۇيغۇن، ئابدۇۋەلى ئايۇپ، تاھىر ھامۇت ئىزگىل، مۇتەللىپ سەيدۇللا، ئابدۇشۈكۈر مۇھەممەتئىمىن مۇھەممەت قاتارلىق ئەدىبلەرنىڭ ۋەتەن سىرتىدا نەشر قىلدۇرغان ئىجادىي ۋە تەرجىمە كىتابلىرى، ئابدۇجېلىل تۇران ئەپەندى قۇرغان تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى ۋە دوكتور مۇرات ئورخۇن تەرىپىدىن نەشر قىلىنىۋاتقان ئىزدىنىش ژۇرنىلى بۇ جەھەتتە تاشلانغان مۇھىم قەدەملەر بولۇپ ھېسابلىنىدۇ. بىز كەلگۈسىدە بۇ دىياسپورادىكى يازغۇچى شائىرلىرىمىزنىڭكى قوشۇنىنى چوڭايتىشىمىز، كۈچلەندۈرۈشىمىز لازىم. نەشرىياتچىلىقنى تەرەققىي قىلدۇرۇشىمىز لازىم. بولۇپمۇ ھازىر بىر ئىزدىنىش ژۇرنىلى بار، ئۇيغۇر ئەدەبىياتى ئۈچۈن چىقىۋاتقان. ئەمما بۇ ژۇرناللار بىر ژۇرنال يەتمەيدۇ. تېخىمۇ كۆپ ژۇرناللارنىڭ چىقىشى لازىم. ئالدىمىزدا مۇشۇ شائىرلىرىمىزنىڭ، يازغۇچىلىرىمىزنىڭ قىلىدىغان ئىشلىرى ناھايىتى كۆپ. كۆپ رەھمەت. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنچىلىك سۆزلەي. رەھمەت. پروفېسسور ئالىمجان ئىنايەتنى ناھايىتى ئەھمىيەتلىك لېكسىيەسى ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. ئەمدى بىزنىڭكى سوئال-جاۋاب قىسمىمىز باشلىنىدۇ. شۇڭا يۇقىرىدا لېكسىيە سۆزلىگەن لېكسىيەچىلىرىمىز سەھنىگە چىققان بولساڭلار، دوكتور ئەركىن سىدىق، گۈلشەن ئابدۇقادىر خانىم، سەلىمە كامال خانىم، ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندىم، پروفېسسور ئالىمجان ئىنايەت، سەھنىگە مەرھەمەت. ئۇنداق بولسا، ھازىر سوئاللىرىڭلارنى بىزنىڭكى يۇقىرىدىكى بەش سۆزلىگۈچىمىزگە قاراتساڭلار بولىدۇ. بىزنىڭكى مىكروفونىمىزنى يەتكۈزۈپ بېرىدۇ. بولدى، سورىسىڭىز بولدى. ۋاي، سىزگە بىر دەپ قويغان، سىزدىن نېمە قىلماقچى. سىز بۇ ئاڭلاۋاتامسىز؟ سوئالىڭىز كىمگە؟ گۈلشەن، گۈلشەن ئابدۇقادىر. كانادادىن كەلگەن. ئۆزىڭىز كىم؟ مېنى ھەممە ئادەم تونۇيدىغۇ بۇ يەردە. تونۇمايدىغانلار بارمۇ؟ قىسقىچە ئىسمىڭىزنى دەۋېتىپ، ئاندىن كېيىن پالانىغا سوئالىم دەپ تۇرۇپ سورىسىڭىز. تامام. مەن تۇنجى قېتىم سورىغانلىقىم ئۈچۈن قويىمەن. گۈلشەن، سىز بۇ بىرىنچى تارىختىكى قاراخانىيلار دەۋرىدىن تارتىپ ياقۇپ بەگ دەۋرى، سەئىدىيە خانلىق، ئۇ دەۋر، بۇ دەۋردىكى قىرغىنچىلىقلارنى دەپ ئۆتتىڭىز. بۇ ئارقىلىق بۇ تارىختا بولۇپ كەلگەن قىرغىنچىلىق ھازىرمۇ بولسا بولىدۇ دېمەكچىمۇ؟ بىر. ئىككىنچى، بۇ قاراخانىيلاردىكى قىرغىنچىلىق، ئۇ قىرغىنچىلىق ئەمەس. ئۇ كېڭەيمىچىلىك ئۇرۇشى ئۇ. ئەگەر ئۇ ئۇرۇش ئەندى بولاپ، جاھىل خوتەنلىكلەرنى مۇسۇلمان قىلمىغان بولسا، 40 يىل ئۇرۇشۇپ، ئۇ راست، 40 يىل ئۇرۇشقانلىقى. ئەمما خوتەنلىكلەر بىر دىندا، قەشقەرلىكلەر بىر دىندا، كۇچالىقلار بىر دىندا، غۇلجىلىقلار ماركسىزم دىنىدا، يەنە بىرسى بىر دىندا بولاپ، ھازىرغىچە نېمە بولۇشى مۇمكىندى؟ دىندا كۈرىشى بولۇپ، بۇ تېخىمۇ بۈگۈن ئۇيغۇرلار يوقىلىپ كېتىشى مۇمكىندى. مۇشۇنىڭغا ئىزاھات بەرسىڭىز بولىدۇ. رەھمەت. ھە؟ بىرىنچى سوئالىڭىز نېمىدى؟ نېمىدى بىرىنچى سوئالى؟ ھە، تارىختىكى سەئىدىيە، قاراخانىيلار خانلىقىدىن باشلاپ يېقىنقى دەۋرگىچە قىرغىنچىلىق بولۇپ كەلدى دەپ، بۇنى نېمە قىلىپ، ھازىرمۇ قىرغىنچىلىق بولۇش ھەقلىق دېمەكچىمۇ؟ ھاشا، ھاشا. قەتئىي ئۇنداق دېمەكچى ئەمەسمەن. مۇشۇ بىر قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان بىر مىللەتنىڭكى پەرزەنتى بولۇش سۈپىتىم بىلەن، ئۆزۈمنى مۇشۇ قىرغىنچىلىقتا قان زار يىغلاۋاتقان بىر، مۇشۇ ھەقتە قەلەم تەۋرىتىۋاتقان بىر زىيالىي، بىر قەلەمكەش بولۇش سۈپىتىم بىلەن، ئۇ تارىخلارنى بىر قۇر ئاختۇرۇپ، قوچۇپ، خۇددى سۇيىقەشنى قوچىغاندەك بىر قوچۇپ چىقىشىم، قازاننى قوچىغاندەك قوچۇپ چىقىشىم، يەنە بۇ قىرغىنچىلىق بولسا بولاتتى دېگەن ئۇقۇم بېرىپ قالامدۇ دېگەن سوئالنىڭ سورىلىشى مېنى بەك ئەپسۇسلاندۇرىدۇ ھەقىقەتەن. بۇ ئەمدى تۈركىيەدىكى ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ دۇنيا قاراش، پىكىر قاراشلىرىنىڭ، بىزنىڭ ياۋروپا، ئامېرىكا، كانادا تەرەپلەردىكى يازغۇچىلارنىڭ پىكىر قاراشلىرى بىلەن ئانچە ئوخشىشىپ كەتمەيدىغانلىقىنى بىلدۈرىدۇ. ئەمدى يەنە مۇشۇ مەن بۈگۈنكى يىغىنغا كېلىشىمنىڭكى ئاساسلىق سەۋەبى مۇشۇتى، مۇشۇ پىكىر، ئىدىيە، چۈشەنچىلىرىمىزدىكى مۇشۇ بىرلىككە كېلىش. ئەمدى بىز ھېلىقى بەزى چاغدا قوراللىق كۈرەشمۇ دەيمىزچۇ، قوراللىق كۈرەشتىن ئەڭ بۇرۇن پىكىر، ئىدىيە ۋە مۇشۇ ھېلىقى بىر مىللەتنىڭ دىنىي، مەدەنىي، ھېلىقى مائارىپ جەھەتتىكى پىكىرلىرىنى، بىر ئىدېئولوگىيەسىنى بىر يەرگە ئەكېلىپ شەكىللەندۈرۈش بەك مۇھىم. يۇقىرىدىكى لېكسىيەلىرىمدىمۇ ئانچە-مۇنچە دەپ ئۆتۈپ كەتتىم. ئەگەر بىز ئۇنداق قىلمايدىغان بولساق، پىكىر چۈشەنچىلىرىمىزنى بىرلىككە كەلتۈرۈپ، ئىلغار پىكىر چۈشەنچىلىرىمىز بولمىغان ۋاقتىدا، بىز قورالىمىز بولغان تەقدىردىمۇ، ئۇ قورالىمىز ئۆزىمىزگە قارىتىلىپ قالىدىغان بىر ئەھۋالنى شەكىللىنىپ قالىدۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا شۇنچىلىك ئېغىر زىيان تارتقان گېرمانىيە بىلەن ياپونىيە بەك تېز ئەسلىگە كەلدى. نېمىشقا؟ چۈنكى ئۇلار قورالدىن بەتەررەك ئىلغار پىكىر، چۈشەنچىلەردىكى ئادەملەرنى بىر يەرلەرگە توپلىدى. بۇ 20 لېكسىيەنىڭ باش ئاساسلىق ماھىيىتى، ئەركىنكامنىڭ ئويلاۋاتقىنىنىڭ ماھىيىتى مۇشۇ كېلەچەكتە قۇرۇلغۇسى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنىڭ ئاساسىي ئىدېئولوگىيەسى، پىكىر ئېقىمىنى ئەمدى شەكىللەندۈرۈش. مۇشۇ بىلەن ئېيتقان ۋاقتىدا، ئەگەر ئىلغار پىكىرلىك، بىزدە ئىلغار پىكىر ھۆكۈمرانلىق قىلىدىكەن، كاللىمىزدا ئىلغار ئىدىيەلەر بولىدىكەن، ئۇ ئىلغار ھەرىكەتلەرگە يېتەكچىلىك قىلىدۇ. ئەگەر بىز كاللىمىزدا بىرسى مۇنداق دېسە، بۇ، ئۇ يەنە مۇشۇ قىرغىنچىلىق بولسىكەن دەۋاتامدىغاندۇ دېگەن نېگاتىپ چۈشەنچىلەرنى كاللىمىزغا قاچىلىۋالساق، ئۇ نېگاتىپ چۈشەنچىلەر بىزنى نېگاتىپ ھەرىكەتلەرگە يېتەكلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئىلغار مىللەت بولۇشىمىز كېرەك. كېلەچەكتە شۇنداق چاقنايدىغان بىر مىللەت بولۇشىمىز كېرەك. كەسكىن قىلىپ ئېيتسام، ياق، ئۇنداق ئەمەس. مەن قىرغىنچىلىقنىڭ تەرجىمىھالىنى بىر نېمە قىلىپ چىقىش ئۈچۈن چىقىپ، تارىخنىڭكى ھېلىقى بۇرۇن ئۆتۈپ كەتكەن تارىخنىڭ بۈگۈن ھېچقانداق ئەھمىيىتى يوق بىز ئۈچۈنچۇ. ھېچنېمە قىلىپ بېرەلمەيدۇ بىزگە. لېكىن مۇستەقىل بىر دۆلەتلەر قۇرۇلۇشى بىلەنلا تارىخچىلارنى بىر يەرگە يىغىدۇ. بىرىنچى قىلىدىغان ئىشنىڭ بىرىنچى قەدىمى پۈتۈن تارىخچىلارنى بىر يەرگە يىغىدۇ. تارىخ فاكۇلتېتلىرىنى قۇرىدۇ. تارىخ تەتقىقات ئېلىپ بارىدۇ. ئوسمانلىمۇ شۇنداق، ھازىرقى مۇشۇ دىرېنىش ئەرتۇرۇللار، ئىشلىنىۋاتقان كىنولارنىڭ ھەممىسى شۇنىڭ ئۈچۈن. بۇنداق قىلىشتىكى سەۋەب نېمە؟ تارىخنىڭ ھېچبىر بىز بۈگۈن ئۈچۈن خىزمەت قىلىدىغان رولى يوق. لېكىن تارىخ بىزگە تەجرىبە ساۋاقلارنى يەكۈنلەتكۈزىدۇ. تارىخ بىزگە ۋىجدان غۇرۇر ئويغىتىدۇ. تارىختا ئەجدادلىرىمىزنىڭ نېمىلەرنى قىلغانلىقلىرىنى بەك بۇيرۇيدۇ. شۇنىڭ ئۈچۈن تارىخىمىزنى بىلىش، قېزىش، ئۇنىڭ كېيىن تارىخىمىزدا بولۇپ ئۆتكەن، پادىشاھلىقلىرىمىزدا بولۇپ ئۆتكەن نەرسىلەرگە ئازراق مۇنداق چېقىلىپ قويۇش، قوچۇپ قويۇش، بۇ ھەر بىرىمىزنىڭكى بۇنىڭدىن كېيىن قىلىدىغان ئىشىمىز. ئەگەر بىز بۇنداق قىلمىساق، بىز ۋەتەن قۇرالمايمىز. مۇمكىن ئەمەس. قوراللىرىمىز بولغان تەقدىردىمۇ ئافغانىستان، ئاشۇ سۈرىيەدەك بولۇپ قالىمىز. چۈنكى سۈرىيە، ئافغانىستانلاردا ئىلغار پىكىر، ئىدىيەلەر يوق. شۇنىڭ ئۈچۈن ئۇلار قوراللىرى بولغان تەقدىردىمۇ ھازىرغىچىلىك ئاشۇنداق ھالەتتە تۇرۇۋاتىدۇ. ئىككىنچى سوئالىڭىز نېمىدى؟ شۇ بىرىنچى سوئالغا ئوخشاشقا، بۇ تارىختىكى قاراخانىيلار دەۋرىدىكى، سەئۇدىيە دەۋرىدىكى، ئۇ دەۋردىكى، بۇ دەۋردىكى نېمىلەرنى قىرغىنچىلىق دەپ ئاتىدىڭىز. بۇ ھېچقانداق بىر خىتاي تارىخچىسىمۇ بۇنى قىرغىنچىلىق دەپ باقمىدى. قاراخانىيلار دەۋرىدىكى ئۇرۇش زېمىن كېڭەيمىچىلىك ئۇرۇشى. كېڭەيمىچىلىك ئۇرۇش مۇناسىۋىتى بىلەن خوتەنگە نېمە قىلغان، ئۇ جاھىل خوتەنلىكلەر مۇسۇلمان بولمىغانلىقى ئۈچۈن يەنە ئانچە-مۇنچە ئۆلتۈرۈش، نېمە قىلىش بولغان. مەن تەكرارلىسام يەنە، ئەگەر بۇ بىرىنچىسى زېمىن نېمىسى، كېڭەيمىچىلىك، شۇ مۇناسىۋەت بىلەن نېمە، باشقىلىرىمۇ، مەسىلەن، ياقۇپ بەگ دەۋرىدىكى قىرغىنچىلىقنى. چۈشەندىم. چۈشەندىم. مەيلى ناپولېئون بولسۇن، مەيلى ئوسمانلى بولسۇن، دۇنيانىڭ ھەممە يېرىگە يامان چىرايلىق گەپلەر بىلەن بارغان. ئوسمانلىمۇ شۇ، ۋاي، سىلەرنىڭكى ئۇنداق قىلىمىز، دىنىڭلارغا تەگمەيمىز، ۋاي، ئۇنداق قىلاي، مۇنداق قىلاي، ئۇنداق قىلىپ بېرىمىز، مۇنداق قىلىپ بېرىمىز دەپ، ئاستىرتىن ئىلغار پىكىرلىك ئادەملەرنىڭ ھەممىسىنى ئۆلتۈرۈۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن، ۋاي، بۇ يەرگە ھېلىقى ئالىي ئاپتونومىيە بەردۇق، سىلەرنىڭ دىنىڭلارغا چېقىلمايمىز، ئۇنداق قىلمايمىز، مۇنداق قىلمايمىز دەپ كىرىپ، شۇ يەرلەرنى زېمىنلىرىنى ئىگىلىۋالغان. پۈتۈن تارىخلاردا مەيلى ناپولېئون بولسۇن، مەيلى قاراخانلى بولسۇن، ياكى ئوسمانلى بولسۇن، ھەممىسى شۇنداق كېڭەيمىچىلىك قىلغان. بۇرۇنقى تارىخلار ئاشۇنداقتى، زېمىننى ئىگىلەش. ئۇنىڭدىن كېيىن ئۆزى ئېتىقاد قىلىدىغان دىننى پۈتۈن دۇنياغا يېيىپ، بۇ دىن مۇشۇنداق ئىلغار دىن دېگەننى نېمە قىلىش. لېكىن دۇنيالار ئۆزگىرىپ كەتتى ھازىر. ئۇنىڭغا مىڭ يىللار بولۇپ كەتتى. بۇرۇن ئاتا-بوۋىلىرىمىز شۇنداق قىلغانىكەن. ئەمدى ھېلىقى، نېمە دېدىڭىز؟ ھېلىقى بىر يەرگە كەلگەن. ئۇنتۇپ قالدىم. قىرغىن. سورايدىغان سوئاللار ناھايىتى ئېنىق بولسا، جاۋابمۇ ئېنىق بولسا. ياق، ئېنىق بولدى. مەن دېدىم، بۇ سوئال 1 مىنۇتتىن، جاۋاب 2 مىنۇتتىن. قاراخانىيلار دەۋرىدىكى، ئۇنىڭدىن كېيىنكى، ئۇنىڭدىن بۇرۇنقى دەۋردىكى نېمىلەر، بۇ دىن نېمىسى ئەمەس، كېڭەيمىچىلىك مۇناسىۋىتى. ئەمما ھە، سىز دېدىڭىز، خىتايلارنى تىلغا ئېلىپ باقمىغان، بۇنى سىز ئالدىڭىز دېدىڭىز. بۇنى خىتايلار ئالمىسىمۇ، بىز بۇنىڭدىن كېيىن قەلەملىرىمىز، بۇنىڭدىن كېيىن يېزىقچىلىق ئۇسلۇبلىرىمىز، بۇلارنى يېزىش كېرەك. بۇنىڭدىن كېيىنكى ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ تارىخنى تەتۈر ئوقۇماي، ئوڭ ئوقۇپ يازسىڭىز بولغۇدەك. ھە، شۇ، تەتۈر ئوقۇيدىغانلارمۇ بولۇشى كېرەك، ئوتتۇرا ھال ئوقۇيدىغانلارمۇ بولۇشى كېرەك، ئوڭ ئوقۇيدىغانلارمۇ بولۇشى كېرەك، ھېچبىر ئوقۇمايدىغانلارمۇ بولۇشى كېرەك. ئاشۇنداق بولغان ۋاقتىدا بىز مۇشۇ بىر ھېلىقى بىر ۋەتەن قۇرالايمىز. ئەمما بۇ يەردە سىلەرگە دەپ قويىدىغان بىر نېمەم، بىز ھېلىقى پىكىرلىرىمىزنىڭ ئوخشىماسلىقى سەۋەبىدىن بىر-بىرىمىز بىلەن ھەرگىز دۈشمەن بولۇپ قالماسلىقىمىز كېرەك. بىزنىڭ بىردىنبىر نىشانىمىز مۇشۇ ئوتتۇرىغا قويۇلۇۋاتقانلارنىڭ ھەممىسى كېلەچەكتىكى بىر ئىلغار، دۇنيالارغا تەسىر كۆرسىتەلەيدىغان، قاراخانىيلار سەلتەنىتىدەك سەلتەنەت، ئۇ قىرغىنچىلىق بولغان بىلەن يەنە سەلتەنەتلىرىمۇ بار قوشۇلۇپ. پەقەت بۇنداق ئەمەس، ئۇ نۇرغۇن سەلتەنەتلىرىمۇ بار. شۇنىڭ ئۈچۈن بىز ھېلىقى پىكىرلىرىمىزنىڭ ئوخشىماسلىقى سەۋەبىدىن ھەرگىز بىر-بىرىمىز بىلەن دۈشمەن بولۇپ قالساق بولمايدۇ. بولۇپمۇ تۈركىيەدىكى ئۇيغۇر زىيالىيلىرى، تۈركىيەدىكى دىنىي ئەربابلار، تۈركىيەدىكى ئىسلام دىنىنى تەشۋىق قىلىۋاتقان زىيالىيلىرىمىز، دىنىي ۋە پەننىي زىيالىيلىرىمىز بۇ نۇقتىلارغا بەك دىققەت قىلىشى كېرەك. بولمىسا بىز ھېلىقى كاپىر ئۇيغۇر بىلەن مۇسۇلمان ئۇيغۇرنى پات-پات دەپ شېئىر يازغان ئاشۇ شېئىرلار دەۋرىگە يەنە قايتىپ قالىمىز. رەھمەت. خاپا بولماڭ، مانا ئىلمىي نېمىدىن سوراۋاتىمەن، يوقما، مەن سىزنى تالاشتا ئاچىقلاش ئەمەس. يا، قىزغىن سوئال ۋە جاۋابلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئەسلىدە شۇنداق بولۇشى كېرەك، ئەمما ۋاقىت ئېتىبارى بىلەن مەن بىراز چەكلىمە قويدۇم. ياق، سىز قول كۆتۈر. مەن داۋاملاشايمۇ؟ مېنىڭكى، ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭكى دوكتور ئەركىن سىدىق ئەپەندىمدىن بىر سوئالىم بار. ئاندىن كېيىن پروفېسسور ئالىمجان ئىنايەت ئەپەندىمدىن بىر سوئالىم بار. بىردىن سورىسام ياخشى بولار. دوكتور ئەركىن سىدىق ئەپەندىمدىن سورايدىغان سوئالىم، مەسىلەن، بۇ ھازىرقى بىزنىڭكى مانا مۇستەقىللىق كۈرىشىمىزدە بىزنىڭكى ھازىر ھېسابتا ئاباي دېگەندەك، ئۆزىمىزگە تايىنىش ئەڭ مۇھىم. ئەلۋەتتە، يەنە ئەتراپىمىزدىكى ئاشۇ كۈچلۈك دۆلەتلەردىن پايدىلىنالىغان، لېكىن پايدىلىنىشىمىز لازىم. بۇ نۇقتىدىن مېنىڭكى بەك مۇھىم دەپ بىر قارىغان دۆلەتنىڭ بىرسى ھىندىستان. مۇشۇ دۆلەتنىڭكى ئەمدى بۇ يەردە بىر نېمە بار، بەك قىزىقارلىق بىر دۆلەت ئەمدى بۇ. قانداق دېسە، بىر نۇقتىدىن بۇلار شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا، يەنە بىر تەرەپتىن، مەسىلەن، ماۋۇ ئۆتكەن ھەپتىمۇ بىر ھېلىقى 20دەك دۆلەتلەر بىر نېمە قىلىپ، ئاشۇ يەردە غەربكە يېقىن بىر ھالەتنىمۇ كۆرسىتىپ قويالىغان. ئۇنىڭدىن باشقا، بىز بىلىمىز، ھېلىقى خىتاي بىلەن مۇشۇ ھىندىستاننىڭ ئوتتۇرىسىدىمۇ ناھايىتى جىق توقۇنۇشلار بار. مۇشۇ نۇقتىدىن ئەمدى مۇشۇ ھىندىستاننىڭكى، مۇشۇ بىزنىڭكى مۇشۇ مۇستەقىللىق كۈرىشىمىزدىكى ئورنى قانچىلىك، ئۇنىڭدىن مەسىلەن بىزنىڭكى پايدىلىنىش ئىمكانىيىتىمىز قانچىلىك، مۇشۇ ھەققىدە توختالغان بولسىڭىز رەھمەت. سىزنىڭكى كۆز قارىشىڭىزغا پۈتۈنلەي قوشۇلىمەن. ئەمەلىيەتتە، ھىندىستان بىلەن مۇناسىۋەت باغلاش ئىشلىرى باشلانغىلى 10 يىلدەك بولۇپ قالدى ھازىر. چەت ئەلدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىدىن ئۈچتەك تەشكىلاتنىڭكى ۋەكىللىرى كۆرۈشۈپ باقتى ھىندىستان بىلەن، مەلۇم ئىشلار ئۈچۈن ئەمدى. بۇ جەھەتتە بىراز تەرەققىيات بار، لېكىن نەتىجىسى بىز ئويلىغاندەك ئەمەس تېخى. ھەر ھالدا بۇ جەھەتتە بەزى ئىشلار بولۇنۇۋاتىدۇ. ھازىر بىزدىكى مۇھىم بىر مەسىلە نېمە دېسە، مەيلى ھىندىستان بولسۇن، ياپونىيە بولسۇن، بىر خىل ئەھۋاللار كۆرۈلۈۋاتىدۇ. ئۇيغۇرلارغا، بىز ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىمىز دېگەن ئورگانلاردىن بىر قانچىسى بار. ياپونلۇقلار ماگو بىلەن كۆرۈشۈپ بېقىپ، بىز ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىمىز دەپ، كېيىن ئاڭغا كۆرۈشۈپ بېقىپ، ئەمدى بىر ئۇيغۇر يول سېلىپ قالسا، ئۈچىنچىسى بېرىپ، بىز ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىمىز دەپ مېكىۋاتقان. ئاشۇنىڭ بىلەن ئىنگلىزچە بىر گەپ بار، put your act together دەپ. ئالدىدا ئۆزۈڭنىڭ ئىشلىرى بىر ئەتسەك، ئاندىن كېلىڭلار، بىز زادى بىر قارىسىڭلار ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىمىز دېگەن بىر ئىش بارچۇ. ھازىر ھىندىستان بىلەن ئاشۇنداق ئىش بولۇپ قېلىۋاتىدۇ. ئىشقىلىپ، ئىمكانىيەت بار سىز دېگەندەك، ئەمما ئۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ ئىشىنى ئالدى بىلەن ئوبدان قىلىشىمىز كېرەك. رەھمەت. پروفېسسور ئالىمجان ئىنايەت ئەپەندىمدىن سورايدىغان سوئالىم. بۇ، مەسىلەن، بايا دېدۇق ئەمدى مۇشۇ ئەدەبىيات، مۇشۇ جەمئىيەتنىڭ ئەينىكى دەپ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نۇقتىدىن بىزنىڭ، مەسىلەن، ماۋۇ، بولۇپمۇ 2000-يىللاردا، بولۇپمۇ بىزنىڭكى مۇشۇ تولۇقسىز، تولۇق ئوتتۇرىلار ئوقۇۋاتقان ۋاقىتلاردا ئەڭ مودا بولغان نەرسە نېمە دېسە، مۇشۇ تارىخىي رومان بولدى ئەمدى. ئۇ تارىخىي روماننىڭكى قىزغىنلىقى ھازىرغىچە ئۆچمەگلى ئەمدى، مەسىلەن، 10 ئادەمنىڭ توققۇزىنى ئۇيغۇردىن سورىسا، نېمىنى ياخشى كۆرسە، تارىخىي روماننى ياخشى كۆرىمەن دەگلىك. لېكىن بۇ يەردە بىر مۇھىم بىر نۇقتا بار ئەمدىچۇ. مەسىلەن، بۇ تارىخىي رومان ئارقىلىق تارىخ ئۆگىنىمەن دېگەننى جىق ئاڭلىدىم ئەمدىچۇ. مۇشۇ ئاكادېمىيە نۇقتىسىدىن تارىخىي روماننى تارىخنىڭ ئورنىغا قويۇشقا بولامدۇ؟ ئاندىن كېيىن مۇشۇ تارىخىي روماننىڭكى تارىخنى ئەكس ئەتتۈرۈشتىكى زادى ئورنى زادى قانچىلىك بولۇشى كېرەك؟ ئۇنى بەك ھېلىقىدەك مۇبالىغە قىلىش كېرەكمۇ ياكى بۇنىڭغا مەلۇم بىر چەكلىمە قويۇش كېرەكمۇ؟ چۈنكى ئەمدى بىزنىڭكى تارىخ كىتابلاردا، بولۇپمۇ بىز ۋەتەندە باسقان كىتابلاردا نۇرغۇن ۋاقىتلاردا بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى خەلقى، ھەتتا ئۆزىمىزنىڭ ئەڭ ھېلىقىدەك ھېسابتا مىللىتىمىزنىڭ ئاقسۆڭەكلىرى، ئۇيغۇر مىللىتىمىزنىڭ ئاقسۆڭەكلىرى دەپ قارالغان كىشىلەرنىڭ ھەممىسى ئالاھىدە دەرىجىدە خۇنۈكلەشتۈرۈۋېتىلگەن. مەسىلەن، ئالىملىرىمىز بولامدۇ، ئۆلىمالىرىمىز بولامدۇ، بايلىرىمىز بولامدۇ؟ مۇشۇ نۇقتىدىن ئۆزىڭىزنىڭ كۆز قارىشىنى سۆزلەپ بەرگەن بولسىڭىز، رەھمەت. سوئالىڭىز ئۈچۈن ناھايىتى رەھمەت ئېيتىمەن، ناھايىتى كۆپ رەھمەت ئېيتىمەن. ناھايىتى ياخشى بىر سوئال بولدى. ئۇيغۇر ئەدەبىياتىمىزدا بۇ رومان سەنئىتى 1970-يىللاردىن كېيىن ئوتتۇرىغا چىققان. 40-يىللاردا بىر رومان يازغان بىر يازغۇچىمىز بار، لېكىن خىتايچە يازغان ئۇ. خىتايچە، ئۇيغۇرچىغا نەشر قىلدۇرالماي، خىتايچىدا نەشر قىلىنغانلىقى ئۈچۈن ئۇنى بىز تۇنجى رومان دېيەلمەيمىز. ئەمما 1977-، 8-يىللاردىكى ئۇ قېيۇم تۇردىنىڭكى رومانلىرىدىن باشلىدى بىزنىڭ رومانچىلىق. ناھايىتى كەچ باشلىدى بىزدە. لېكىن كەچ باشلىغان بىلەن 80-يىللاردىن باشلاپ شۇ رومانلار ناھايىتى كۆپ نەشر قىلىنىشقا باشلىدى. رومانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى تارىخىي رومان. بۇنىڭ سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، ئەمدى خىتاي ھاكىمىيىتى بىزگە ئۇيغۇر تارىخىنى ئۆگەتمىدى. مىللىتىمىز ئۆزىنىڭ تارىخىدىن بىخەۋەر. ئۇزۇن يىللار. ھازىرمۇ شۇنداققۇ دەيمەن، بۇ تارىخى ئۆگىتىلمىدى مەكتەپلەردە، ئۇنىۋېرسىتېتلاردا ئۇيغۇر تارىخى يوق. شۇڭا ئۇيغۇرلار ئۆزىنىڭ تارىخىغا ناھايىتى قىزىقىۋاتقان بىر پەيتتە، مۇشۇ تارىخىي رومانلار ناھايىتى تۇتتى نېمىدە، رىغبەت كۆردى جەمئىيەتتە. يەنە بىرسى، بىزنىڭ يازغۇچىلىرىمىز ھازىر دېيەلمەيۋاتقان مۇشۇ خىياللىرىنى، پىكىرلىرىنى، ئارزۇ-ئارمانلىرىنى، تىلەكلىرىنى تارىخىي رومانلاردىكى قەھرىمانلارغا يۈكلەپ، ئاشۇلارنىڭ تىلى ئارقىلىق، ئاشۇلارنىڭكى تەپەككۇرى ئارقىلىق ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بۇ نېمە دېگەن ۋاقىتتا، ئەگەر نورمال بىر ئەسەر يېزىپ، تارىخىي رومان بولماي، نورمال بىر رومان يېزىپ، مۇشۇنداق نەرسىنى ئوتتۇرىغا قويسا، ئۇ خىتاي ھاكىمىيىتى بۇنداق يازغۇچىلارنى ساق قويمايدۇ ئەمدى. ئەمما تارىخىي رومان بولغانلىقى ئۈچۈن ۋە رومانلار قۇرغۇ، ئويدۇرما بولغانلىقى، توقۇلما بولغانلىقى ئۈچۈن، يازغۇچىلىرىمىز تارىخىي روماندا نېمە دېسە، تارىخىي شەخسلەرگە يۈكلەپ يازغانلىقى ئۈچۈن خىتاي ھاكىمىيىتى ئۇلارغا بىر نەرسە دېيەلمەيدۇ. ئوقۇساڭلار شۇنداق مۇھىم گەپلەر، مىللىي ئازادلىقنى، مىللىي مۇستەقىللىقنى تەرغىب قىلىدىغان ناھايىتى كۆپ رومانلىرىمىز بار. لېكىن بۇ تارىخىي روماندىكى تارىخىي كىشىلەر ئارقىلىق، قەھرىمانلار ئارقىلىق بۇلار ئوتتۇرىغا قويۇلغان. شۇڭا بۇنى ئەمدى خەلقىمىزنىڭ تارىخىغا بولغان قىزىقىشى دەپ قارىساق بولىدۇ. يەنە بىرسى، ئىككىنچى سورىڭىز ناھايىتى، سوئال ناھايىتى مۇھىم. خەلقىمىز ئۆزىنىڭ تارىخىنى ئاكادېمىك مەنبەلەردىن ئۆگىنەلمىگەنلىكى ئۈچۈن تارىخىي رومانلارغا مۇراجىئەت قىلىۋاتىدۇ. ئەمما بۇ تارىخىي رومان ئاكادېمىك مەنىدە تارىخ ئەمەس ئەمدى. ئۇ تارىخ دېگىلى بولمايدۇ ئۇنى. توقۇلما. شۇڭا بۇ يەردە مەسىلە خەلقىمىزنىڭ تارىخىغا بولغان قىزىقىشىنى قامداش مەسىلىسى بار. يەنە بىرسى، بەزى، سىزمۇ ئاڭلىغاندەك، مەنمۇ كۆپ ئاڭلىدىم، شۇ بەزى تەتقىقاتلاردا، بەزى ماقالىلەردە شۇ تارىخىي رومانغا، تارىخىي روماننى ئاساس ئېلىپ ماقالە يېزىۋاتقانلارمۇ بارچۇ، يامان يېرى. يەنى تارىخىي رومانلارنى تارىخنىڭ ئۆزى دەپ قارىغانلارمۇ، بۇ خاتا. ئەمما خەلقىمىزنىڭ تارىخىغا بولغان قىزىقىشىنى ئوتتۇرىغا ئەكس ئەتتۈرىدىغان مەسىلە بۇ. بۇ نۇقتىدىن ناھايىتى ياخشى، لېكىن تارىخىي رومانلارنى تارىخنىڭ ئۆزى دەپ قاراش توغرا ئەمەس. تارىخىي ھۆججەت ئەمەس بۇلار. توقۇلما ئەسەرلەر. بۇنىڭغا توغرا مۇئامىلە قىلىش لازىم. يازغۇچىلىرىمىزمۇ، ئەلۋەتتە، ئۇ روماندىكى ھەممە نەرسىنى بولغان مەسىلە دەپ قارىماسلىق لازىم، بولغان ئىشلار دەپ قارىماسلىق لازىم. بولىدىغان، بولۇشى يا دا ئەمەلىيلىشىشى مۇمكىن بولغان ۋەقەلەرنىمۇ يازالايدۇ يازغۇچىلارچۇ. چوقۇم بولغان نەرسىنى يازمىسىمۇ، ئەقىلگە مۇۋاپىق، بولۇشقا تېگىشلىك، ئەمما بولۇش ئېھتىمالى بار نەرسىنىمۇ يازسا بولۇۋېرىدۇ. يەنى ئابارتى دېگەن ۋاقىتتا، مۇبالىغە دېگەن ۋاقىتتا مۇشۇنداق قارايمىز ئەمدى. ئۇ مۇبالىغە ئەمەس، ئەسلىدە مۇمكىن، يازابىلىر. ھازىر نۇرغۇن رومانلاردا مۇشۇنداق يېڭى نەرسىلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. رەھمەت. كۆپ رەھمەت. سەلىمە ھەدەمنىڭكى ياخشى مەلۇماتلىرىغا رەھمەت. سەلىمە ھەدەم بىر نۇقتىنى ئوتتۇرىغا قويدى. ئۆزىمىزنىڭ مائارىپىنى تىكلەپ چىقىش، قۇرۇپ چىقىش. بۇ بەك مۇھىم تېما. ئەمدى مەن تۈركىيە بىلەن ئاۋسترالىيەنىڭ ئانا تىل مائارىپىدىن بىراز ئۈمىدلىكمەن. ئۇلاردا مەكتەپ قۇرۇش ئاساسىنى سالدى دەيمەن. ئەمدى ئوقۇغۇچىلارنىڭ كۆلىمى باشقا جەھەتلەردىن بولسۇن. سەلىمە ھەدە، ئاۋسترالىيەدە بالدۇر مەكتەپ قۇرغىلى بولامدۇ؟ قانداق نېمىلەر بار؟ ئېھتىياج ۋە پۇرسەتلەر بار. بىز قانداق ياردەم قىلالايمىز باشقا ئۇيغۇرلار؟ رەھمەت، كۈندۈزئاي. ئەلۋەتتە، مائارىپ، قاسىم سىدىقنىڭ بىر گېپى بار، ئۇيغۇر تىلى سەنئەت تىلى، ئائىلە تىلى، تۇرمۇش تىلى ئەمەس، ئۇ پەلسەپە تىلى ۋە ئىلىم-پەن تىلى دەيدىغان. بۇنى بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن بىر قېتىملىق مائارىپ ئىلمىي مۇھاكىمە يىغىنىدا خىتايلارنىڭ ئالدىدا جاكارلىغان ئىدى. ئۇ مېنىڭ ساۋاقدىشىم ھازىر تۈرمىدە. دەل ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن مائارىپ ناھايىتى مۇھىم، ئابايتىن دېدۇق، چەت ئەلدە يوقاپ كېتىۋاتىمىز ئۇ بۇ دەپ. نېمىدە، ئاۋسترالىيەدە ئاباياممۇ دېدىم، تۈركلەرنىڭكى ئالدى مەكتەپ ئاچقىنىغا 50 يىلدىن ئېشىپتۇ. بىر شتاتتا ئالتە مۇنتىزىم مەكتىۋى بار. تۈركلەرنىڭ دۆلىتى بار، تىلى يوقاپ كەتمەيدۇ بۇلارنىڭ. ئەمما ئالادىكى ئەنسىرەش يەنىلا ئۆز چەت ئەلدىكى بالىلىرىنىمۇ تۈرك قىلماقچى. يەنە دېدىم، نېمىنىڭكى، تىبەتلەرنىڭ، تىبەتلەرمۇ خېلى بولدى ئۇنى قىلغىلى. نېمىنىڭكى، ئىرانلىقلارنىڭ ۋە سۈرىيەلىكلەرنىڭ مەكتەپلىرى قۇرۇلۇپ كېتىپتۇ چەت ئەللەردە. شۇنداق بولغانكەن، بىزمۇ قىلالايمىز ئۇنى. ھۆكۈمەت ئۇلارنى قوللىغان يەردە بىزنى تاشلاپ قويمايدۇ. بەلكى ئامېرىكىدىمۇ چوقۇم بار. ئامېرىكىدىكى ئوقۇغۇچى سانى ھازىر ھەممىدىن جىق. ئانا تىل مەكتەپتىكى ئوقۇغۇچى سانىچۇ. شۇڭلاشقا، دېگىنىم، بۇنىڭغا يەنە قانداق ئاماللار، قانداق يوللار بار دەپ ماۋۇ زىيالىيلىرىمىزغا مۇراجىئەت قىلدىم. مەن ئەزەلدىن بۇ نەرسىلەرگە باش قاتۇردۇم-يۇ، ئىقتىسادىي جەھەتتىكى، يەنە بىر جەھەتتىكى بەزى نەرسىلەر بىزگە كېلىدۇ. ئەمما بۇنى پىلانلىق ھالدا ياخشى، ھېلىقى يۇقىرىغا دوكلات قىلىپ، ھەر قايسى دۆلەتلەرگە قىلىشقا، مانا بىزنىڭ مۇتەخەسسىسلىرىمىز مائارىپنى بىزگە قارىغاندا تېخىمۇ يەرلىك مائارىپلارنى ياخشى چۈشىنىدۇ بۇلار. بۇلار ئۇنى ئاشۇلارنىڭ قانۇنىغا چۈشۈرگىنى ئاستا بىزگە تۈزۈپ بەرسە، قالغان يولنى بىز ماڭساق، مەن ئويلايمەن، ئامېرىكىدىكىنىمۇ چوقۇم بولىدۇ دەپ ئويلايمەن، ئاۋسترالىيەدە چوقۇم بولىدۇ. چۈنكى تۈرك مەكتەپلىرى ئاباي دېدىم، بىر شتاتتا ئالتىسى بار. خىتايلارنىڭ مەكتەپلىرى بار. بىز ئۇنى بەك كېچىكتۇق. مەن شۇنى دېمەكچى. يەنە شۇنى دېمەكچى، بىز قىلالايمىز ئۇنى، ئەمما زىيالىيلىرىمىزنىڭ چوڭقۇرلاپ ئۆگىنىپ، ئاشۇنىڭ ئىچىنى تېرىپ، بىزگە قەيەر ئەڭ دوقمۇش بىزگە پايدىلىق بولسا، شۇنى تېرىپ، ئاندىن كېيىن بىر ئىلتىماسلارنى يېزىشى. ئەمما دېگىنىمدەك، مەكتەپ ئورنى، ئۇ بۇلارنىڭ ھەممىسىنى ھۆكۈمەت، دۆلەت تەمىنلەيدۇ. ئەگەر شەخسىي مەكتەپ، ئەگەر شەخسىيلەر چاپسانراق قۇرىمىز بولدى، بىر يىل، ئىككى يىل ساقلىغۇچىلىقىمىز يوق دەپ بايلىرىمىز مەبلەغ سېلىپ قىلىۋەتسە تېخى ياخشى ئۇنىڭغا. ئەمما ئوقۇتقۇچىلارنىڭ ئۆلچىمى ئاشۇ دۆلەتنىڭ پېداگوگ قائىدىسى بويىچە ئۇنداق بالىلىرىمىز تېپىلدى. بىزنىڭ پېداگوگ كەسپى بويىچە ماستېرغىچە ئوقۇغان بالىلىرىمىز بار. ھەر قايسى ساھەدە ئوقۇغان بالىلار بار. باشقا مىللەتلەردىنمۇ ئالىمىز، ئەلۋەتتە. مۇشۇنداق مەن، مېنىڭكى يەنىلا بۇ يىغىننىڭ مەقسىتىمۇ ئۇيغۇر ئۈچۈن نېمە قىلىپ بېرەلەيمىز دېگەن يىغىن. ئاشۇنداققۇ دەيمەن. ھە؟ ئۇيغۇر ئۈچۈن نېمە قىلىپ بېرەلەيمىز؟ مېنىڭچە، ئەڭ بىرىنچىسى مانا بۇ ئىشنى قىلالايمىز. يالغۇز قىلالمىدىم. ھەممىڭلارنىڭ ياردىمىغا ۋە بولۇپمۇ ما پروفېسسورلىرىمىز، ئالىملىرىمىزنىڭ ياردىمىگە موھتاج. بۇنى چاققانراق قىلساق ھېلىمۇ بەك كېچىكتۇق. كۆپ رەھمەت. سەلىمە ئاپاي بىر تىرىك تارىخكەن بىز ئۈچۈن. بۈگۈن شۇنى ھېس قىلدىم، بىز ناھايىتى گۆھەردەك قەدىرلىسەك بولىدىكەن. ئابايتىن دېگەن گەپتە ھېلىقى مىللىي روھنى مائارىپ بىلەن بىرلەشتۈرۈش، بالا تەربىيەسى بىلەن بىرلەشتۈرۈش دېگەن سۆزنى قىلدى. مەن پۈتۈنلەي قوشۇلىمەن. بۇ يەردىكى ئۇيغۇر قىممەت قارىشى مەسىلىسى بار، مىللىي روھ مەسىلىسى بار. بۇ ئانا تىل مەكتەپلىرى ھازىرغا قەدەر قۇرۇلغان ئانا تىل مەكتەپلىرى قوشۇمچە مەكتەپلەر ئەمدى. ئۇ نورمال مائارىپنى، نورمال چەت ئەلنىڭ مەكتىپىدە ئوقۇيدۇ. ئۇ يەردىن چۈشكەندىن كېيىن شەنبە كۈنلىرى ئانا تىلىدا، ئانا تىلىنى ئۆگىنىدۇ ئەمدى مەكتەپلەردە. بۇ پۈتۈن مائارىپ ئەمەس، سەلىمە ئاپاينىڭ دەۋاتقىنى ئەمەس. ئاندىن كېيىن تىبەتنىڭكى دېگەندە، تىبەتلەرنىڭكى باشلانغۇچ مەكتىپى بار، تولۇقسىزى بار، تولۇقى بار، ئالىي مەكتەپلىرىگىچە بار بۇلارنىڭكى. پۈتۈن بىر پۈتۈن سىستېمىسى بار بۇنىڭكى. يەسلىدىن باشلىغان. ماۋۇ ئۇيغۇر قىممەت قارىشىنى دەرسخانىدا ئۆگەتكىلى بولمايدۇ بالىلارغا. چوقۇم، سىلەر خەۋىرىڭلار بار، مەن قوش تىللىق مائارىپ توغرۇلۇق جىق ئىزدەنگەن. بالىلارنى، بالىلارغا ئانا تىلى ئۆگەتتىم دېگەن تەقدىردىمۇ، ئانا ئۇيغۇرلۇق قىممەت قارىشى، مىللىي روھ، بۇلارنى ئۆگىتىش ئۈچۈن چوقۇم ئاشۇنداق بىر مۇھىت بولۇشى كېرەك. ئۇلار ياشايدىغان پۈتۈن مۇھىت ئاشۇ مىللەتكە تەۋە نەرسىلەر بىلەن تولغان بولۇشى كېرەك. مەسىلەن، تامدىكى خەتلەردىن تارتىپ. بۇنى خىتاي ئوبدان بىلىدۇ. ھازىر شۇڭا مائارىپ ئىشلىرىغا كەلگەن چاغدا بىزگە ئىنتايىن ئېغىر بۇزغۇنچىلىق سېلىۋەتتى. ئەمدى سەلىمە ئاپاي قانداق قىلىمىز دېگەن، بۇ ئىشنى مەن كۆپ ئويلانغان. ھازىر پۇلى بارلار پۇل نەگە ياشاۋاتىدۇ؟ بۇ بىرىنچى سوئال، بىز ئۆزىمىزدىن سورايدىغان. ئىككىنچىسى، مەن ياش ئۆسمۈرلەردىن بىراز ئۈمىد كۈتىمەن. بىزنىڭكى ماۋۇ پائالىيەت ئىستانبۇلدا 20 لېكسىيە. بىز بۇنى قىلغان چاغدا مەن دوستلىرىمغا دەپ، چەت ئەلدە بىراز ئۈمىد بار. مۇشۇ داۋا يولىدا ئىش قىلىۋاتقان ياشلارنىڭ ئىسمىنى تىزىۋېلىپ، ماۋۇ ئوپچە ئۇقتۇرۇش چىقارغاندىن باشقا، مەن ئۇلارغا ھەممىسىگە ئايرىم خەت يازدىم. ماقالە يېزىڭلار، مۇشۇنداق پائالىيەت قىلماقچى، ماقالە يېزىڭلار. ئۇيغۇرچە يېزالمىساڭلار، ئىنگلىزچە يېزىڭلار، بىز تەرجىمە قىلىمىز ئۇنى دەپ. ئىككى ياشلارنىڭكى ماقالىسى شۇنداق قىلدۇق. بىرسى ئىنتايىن ئۇزۇن، 40 بەتتىن ئۇزۇنراق ماقالە. ئاشۇنى بىزنىڭ مانا ژۇرنال چىقىۋاتقان بالىلارغا تەرجىمە قىلغۇزدۇم مەن. كىتابتا بار شۇ. بۇرۇنلا مەن ئەخمەتجان قاسىم سۆزلەپ تۇردى. ئۇنى ئىنگلىزچە يازغان، ئۇنى بىز تەرجىمە قىلدۇق. ھازىر ئامېرىكىدا يىللىق مائاشى 100 مىڭ دوللاردىن ئاشىدىغان ئۇيغۇر ياشلىرىدىن بىرەر مىڭدەك ئادەم بار. ئەمما مۇشۇلارنىڭ ئىچىدە مەن ھېلىقى ئۇيغۇر پروژېكت فوندىغا ئىئانە توپلاپ يۈرگەن بولغاچقا، بەك ئوبدان بىلىمەن، كىم پۇل بېرىۋاتىدۇ، كىم پۇل بەرمەيدۇ دېگەنلەرنى. ھازىر بۇلاردا تېخى مۇشۇنداق بىر پۇل بېرىپ بىر ئىش قىلايلى دېگەن بۇنداق نەرسە شەكىللەنمىدى. ئاساسىي سەۋەب نېمە دېسەڭلار، ئەگەر مەن ھازىر ئۇيغۇر پروژېكت فوندىدا بىز قىلىۋاتقان ئىشلارغا يېتەرلىك پۇل بار ھازىر. ھازىرغا قەدەر بىزنىڭ ئالدىمىزغا كەلگەن پروژېكتلارنى بىرگە پۇل چىقىرىپ، مۇشۇنداق قىلىپ كېتىۋاتىمىز. ئۇنى چوڭ ئىش قىلالمىدۇق. سەۋەبى نېمە دېسەڭلار، بىزنىڭ ھەممىمىزنىڭ پۈتۈن كۈنلۈك خىزمىتى بار. مېنىڭمۇ شۇ. بىزنىڭكى تۆت دىرېكتور، بىر بوغالتىر، بىر سېكرېتارى بارتى. مەن يالغۇز كەلدىم. ما پائالىيەتتە مەن يالغۇز ئۇيغۇر پروژېكت فوندىدىن، قالغانلار كېلەلمىدى. مۇشۇنداق بىر ئەھۋالدا. ئەمدى ئانداق مائارىپنى قىلىش ئىشىدا ئىككى نەرسە بەك مۇھىم. بىرسى پۇل، ئىككىنچىسى ئادەم ئانى قىلىدىغان. بۇنىڭدا بەلگىلىك دەرىجىدىكى بەدەل تۆلەش، ئۆزىنى قۇربان قىلىش رول بولمىسا بولمايدۇ. ئەمدى ئاشۇ ئەۋەتى مەن دېگەن 100 مىڭ دوللاردىن ئارتۇق مائاش ئالىدىغان مىڭ ياشلارنى قانداق تەشكىللەيمىز؟ ئۇلارنى قانداق ئەياشقا كەلتۈرىمىز؟ ئەگەر بىزنىڭكى ھېكايىمىز ياخشى بولسا، بىزنىڭ تۈزگەن پىلانىمىز ياخشى، ئەمەلىيەتكە ئۇيغۇن، ئاشۇ قىلالايدىغانلىقىغا كۆز، ئاشۇ بالىلارنىڭ كۆزى يەتسە، پۇل چىقىرىدۇ بۇلار. مەن ئۆتكەنلەردىمۇ بەزى ماقالىلەرنى يازدىم. مۇشۇ خىرىستىيانلار، يەھۇدىيلار، بۇلار مائاشىنىڭكى 5 پىرسەنتنى بېرىۋېتىدۇ، چېركوۋغىلا بېرىۋېتىدۇ. ئاپتوماتىك بارىدۇ ئۇ يەرگە. شۇنداق باي بۇلار. ئاشۇنداق باي، ئۆتكەندە مەن ئىستاتىستىكا قىلىپ باقتىم بۇلارنىڭ شەخسىي مەكتەپلىرى. نەچچە، ئامېرىكىدا ئاشۇنداق 15 مىڭمۇ، 30 مىڭمۇ ئاشۇنداق مەكتەپلەر باركەن، شەخسىي مەكتەپلەر. ئاش خىرىستىيانلار قۇرغاندا، ئاشتاق پۇلىنى قۇرغان ئەمدى. شۇڭا بۇ جەھەتتە ئۇيغۇر ياشلىرىنى تەدرىجىي تەربىيەلەش، ئاباياقى دېگەندەك پىداكارلىق، ئۆزىنى قۇربان قىلىش، بەدەل تۆلەش روھىنى ۋۇجۇدقا كەلتۈرۈش، شۇ ئارقىلىق ئاباياقىدەك ئىشلارنى قىلغىلى بولىدۇ. بۇنى جەريان كېتىدۇ، بۇ تېز ئەمەس بۇ. بىزنىڭكى مانا شۇ ئىستانبۇلدىكى 20 لېكسىيە دېگەن پائالىيەتتىمۇ مېنىڭكى ئۆزۈمنىڭ ئۈمىدىمنىڭ بىرسى شۇ. ئاشۇ ياشلارنى ئاساستا تارتىپ چىقالىساق، بۇلار ئۆزلىرى تەشكىللەنسە، شۇڭا ھازىر چەت ئەلدە بالىلىرىنى ئىنتايىن ياخشى ئوقۇتۇۋاتقان ئائىلىلەر جىق. بەك بالىلار ئېسىل ئوقۇغان، بەك ياخشى ئوقۇيدىغان. لېكىن مەن ئۇلارغا مەكتەپتە ياخشى ئوقۇش بىلەن تەڭ، ئۇلاردا چوقۇم مىللىي روھ، قىممەت قارىشىنى يېتىلدۈرۈش ناھايىتى مۇھىم دەپ. دوكتور ئەركىن سىدىقنىڭكى چۈشەنچىسى ئۈچۈن كۆپ رەھمەت. مەن بىر ئىككى ئېغىز سۆز قىلاي. ئۆزى ماڭا بايام كېلىپ، 1 مىنۇتتىن ئېشىپ كەتمىسۇن دېگەنتى، 3 مىنۇت ئېشىپ كەتتى. مەن 1 مىنۇت گەپ قىلاي. مەن 1 مىنۇت گەپ قىلاي. سەلىمە خانىم ناھايىتى مۇھىم بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. بۇ دىياسپورادىكى، چەت ئەلدىكى مائارىپنى سىستېمىلاشتۇرۇش ھەققىدە. بولسا سۆزلىگۈچىلەر چۈشەنچە بەرگەن ۋاقىتتا ناھايىتى قىسقا بەرسەڭلار، بولمىسا سوئالغا كۆپرەك ۋاقىت بېرىپ، شۇ سوئالنىلا جاۋابلىساق. چەت ئەللەردىكى مائارىپنى سىستېمىلاشتۇرۇش مەسىلىسى ناھايىتى مۇھىم. ھازىر نۇرغۇن يەرلەردە ئانا تىل مەكتىپى ئېچىلىۋاتىدۇ، لېكىن ئانا تىل مەكتىپى ئېچىش بىلەن بۇ ئىش بولمايدۇ. ئانا تىل مەكتىپىدىن باشقا يەنە باشلانغۇچ مەكتەپ، ئوتتۇرا مەكتەپ، تولۇق ئوتتۇرا مەكتەپ، ئۇنىۋېرسىتېت ئېچىلىشى لازىم. ئۇنىۋېرسىتېت ئېچىلىش مەسىلىسىدە پەرھات تاڭرىتاغلى ئەپەندى بىر ۋەقىپ قۇردى يېقىندا، بەلكى خەۋىرىڭلار بار. قەشقەرلى ماھمۇت ئۇنىۋېرسىتېتى ئېيتىم ۋەقپى. يەنى قېرىنداشلىرىمىز بۇ ساھەدە ئۆزىنىڭ تىرىشچانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. شەرت-شارائىت يار بەرگەن ئەھۋال ئاستىدا بىز بۇلارنىڭ ھەممىسىنى قۇرىمىز، ئىنشاللا. مەسىلەن، شۇ ئاندا ئۇيغۇر ئاكادېمىيىسى پۈتۈن ئانا تىل مەكتەپلەر ئۈچۈن شۇ ئاندا ئورتاق بىر يۈرۈش دەرس كىتابلىرى تەييارلاۋاتىدۇ. بۇ تەييارلانغاندىن كېيىن بۇ دەرس كىتابلار بىلەن بولمايدۇ، ئەلۋەتتە. بۇنى ئوقۇتىدىغان ئوقۇتقۇچىغا ئېھتىياجىمىز بار. ئوقۇتقۇچىنى نەدىن تاپىمىز؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ دەرسلىك كىتاب بېرىش، دەرسلىك كىتاب نەشر قىلىنغاندىن كېيىن ئىككىنچى پىلاندا ئوقۇتقۇچى يېتىشتۈرۈش، تەربىيەلەش كۇرسلىرى ئېچىشىمىز لازىم. بۇ كىتاب ئوتتۇرىغا چىققان بىلەن بولمايدۇ. ئۆگىتىشنىڭ بىر نېمىسى بار، بىر ئىلمىيلىكى بار. تۈركىيەدە ئېيتىم فاكۇلتېتلىرى نۇرغۇن يەردە فورماسيون دەرسى بار پىلان. بىزدە بۇ يوق. شۇڭا پېداگوگى ئايرىم بىر مەسىلە. ئۇ يۈزدىن قىلىدىغان ئىش كۆپ. لېكىن بۇنى ئويلىمىدۇق ئەمەس، ئويلىشىۋاتىمىز، شۇ تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز، ئەمما بۇنىڭ ئىچىدە يەنە ئىقتىساد مەسىلىسى ناھايىتى مۇھىم، بىلىسىلەر. ئىنشائاللا، ئۇ مەسىلىلەرنى ھەل بولغان ۋاقتىدا، بۇ مەسىلىلەرنى ئىنشائاللا ھەل قىلىمىز. رەھمەت. بۇ ناھايىتى قىيىن ئىش، ھەقىقەتەن بەكمۇ قىيىن ئىش. ئەمما ۋەتەندىكى بولۇۋاتقان قىرغىنچىلىق، قىرىلىۋاتقان سۆزلىگۈچىلەر سورالمىغان سوئالغا جاۋاب بەرمىگەن. ئۇلارنىڭ قىيىنچىلىقىغا قارىغاندا بۇ قىيىن ئەمەس. بۇ قىيىن ئەمەس. چەت ئەلدە مۇشۇنىڭ ئۈچۈن بەل باغلايدىغان مۇشۇنداق پىداكار بىز ئالىملىرىمىز بار. تېزرەك تۇتۇش قىلىپ مېڭىپ باقساق، بەلكى خەلقىمىز ئۇنچىۋالامۇ دۆت ئەمەس. بەلكى ئەگىشىدۇ، بەلكى قوللايدۇ. ئاباي دېدى، ئەركىن پۇلى بارلارنىڭكى نېمە تەشكىللەش، بۇلارنىڭ سۆزىنى ئاڭلايدۇ، بىزنى ھېچكىم تونۇمايدۇ. شۇنداق بولسىمۇ، قىيىن ئىش، ۋەتەننىڭ ئەھۋالىغا قارىغاندا ھېچ قىيىن ئەمەس. شۇنداققۇ دەيمەن. كۆپ رەھمەت. مەن ھازىرغىچە سوئال كەلمىگەن سۆزلىگۈچىلەرگە سوئالى بارلار، ئالدى بىلەن قولۇڭلارنى كۆتۈرۈڭلار. مېنىڭ سوئالىم بار، مىكروفون مەندە بولغاچقا، مەن قىسقىلا سۆزلەي دېدىم. سوئال سوراش ھەققىمدىن ۋاز كەچتىم، چۈنكى يامان ۋاقىت ئۇزىراپ كېتىۋاتىدۇ. ھەممىڭلارغا سوئالىم بارتتى. ئەمما بەش لېكسىيەچىگە ھەقىقەتەن مەن رەھمەت ئېيتىمەن، ناھايىتى قىممەتلىك پىكىرلەر ئوتتۇرىغا چۈشتى، مەلۇماتلار بېرىلدى. بۇ يەردە بىر نەرسىنى تۈزىتىپ قوياي دەپ ئويلىدىم. گۈلشەن خانىم بەلكىم دىققەت قىلمىغان بولۇشى مۇمكىن. قاراخانىيلار دۆلىتىنى قۇرغان كىشىنىڭ ئىسمى كۈل قادىرخان، كۈل قادىر بۇغراخان. ئۇنىڭ قېرىندىشى، ئۇنىڭ ئىنىسى ئوغۇلچاق. ما ساتىق بۇغراخاننىڭ ئۆلتەگىنى تاغىسى ئوغۇلچاق. ھارۇن ساتىق بۇغراخاننىڭ نەۋرىسى. شۇڭا مەيدە بىر ھېلىقى ئىسىملەر نېمە بولۇپ كېتىپتۇ، چۈنكى ئۇ چاغدا ئىسلامىيەت كىرمىگەنلىكى ئۈچۈن ھارۇن دېگەن ئىسىم بولۇشى مۇمكىن ئەمەس. ئوغۇلچاقنى مۇشۇ جىيەنى ئەمدى نېمە قىلىدۇ، تەخت تالىشىپ. ئۇ چاغلاردىكى كۈرەشلەرنى، ئەمدى سارايدىكى كۈرەشلەرنى بىز نېمە قىلالمايمىز. بۇنى بىر دەپ قويغۇم كەلدى. ئۇنىڭدىن كېيىن قاراخانىيلارنىڭ كېڭەيمىچىلىك ئۇرۇشى قىلغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك قولىمىزدا جىق مەلۇمات يوق. ئەمما ئەمدى ئۇيغۇرلارنى ھېلىقى ئۆز قېرىنداش ئەسلى بۇلار. ئۆتۈكەندىن بەلكىم بىللە كەلگەن بولۇشى مۇمكىن. بۇنداق دېگەنلىك ئەمدى ماۋۇ ھازىرقى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر يوق دېگەن مەنىنى بىلدۈرمەيدۇ. ئەلۋەتتە، ھونلاردىن تارتىپ، كۆك تۈركلەردىن تارتىپ، پۈتۈن ئاشۇ سىبىرىياغىچە سورىغان ئەمەسمۇ؟ شۇنداق. شۇنىڭ ئۈچۈن بۇ پۈتۈن تۈركىستاننى سورىغان، مەسىلەن، قاراخانلار. ھازىر ھەم سەمەرقەنتكە بارساڭلار، بۇخاراغا بارساڭلار، قاراخانلارنىڭ سالغان ئىمارەتلىرىنى، جامىلىرىنى كۆرىسىلەر. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەمدى تۈركىستان، تۈركلەر ئۆزىنىڭ ياشىغان، بىزنىڭ ئاتا-بوۋىمىز ئۆزىنى تۈرك دېگەن نۇرغۇن كىتابلاردا. بۇلار ئەمدى ئانا ۋەتىنىمىز، ھەممىمىزنىڭ، ئەجدادىمىزنىڭ ئانا ۋەتىنى، شۇ يەرلەردە قۇرۇلغان خانلىقلار. ئەمما بۇلار ئوتتۇرىسىدىكى، مەسىلەن، ئۇيغۇرلارنى ئانداق ئۆلتۈردۇق، مۇنداق قىلدۇق دېگەن ئۇ دىنىي نېمىلەر، كۈرەش. بۇ ئەمدى ياۋروپادىن بولدى، مەزھەپ ئۇرۇشلىرى. شۇنداق. ھازىر ئەمدى مۇسۇلمان دۇنياسىدا شۇنى چىقىرىشقا تىرىشىۋاتىدۇ، ئۇمۇ بوۋاتىدۇ. بۇ ئەمدى دىنىي جەھەتتىكى نەرسە. بۇ ئەمدى ھېلىقى كېڭەيمىچىلىك ئۇرۇشى دەپ ئالساق قانداق بولىدۇ دەپ ئويلاپ قالدىم. كۆپ رەھمەت، مەنمۇ جىق سۆزلەۋەتتىم. مەغپىرەت، مەغپىرەت، دوكتور مەغپىرەت. كۆپ رەھمەت. بەرگىنى كۆپ رەھمەت. ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندىمگە سوئالى بارلار بولسا، بىر سوئال بېرىمەن. بولمىسا، ئۆزۈمدىن بىر سوئال سوراپ تۈگىتىمەن. مەن ساۋاقدىشىم ئەزىز ئىسا ئەلكۈن ئەپەندىمگە بىر سوئال سورىماقچى. سانىيە ھەدەم دېگەندەك، مۇشۇ دىياسپورادىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە مائارىپ قانچىلىك مۇھىم بولسا، سەلىمە ھەدەم، پاردون. مۇشۇ تەشۋىقات ئىشىمۇ ئىنتايىن مۇھىم دەپ ئويلايمەن. سىز مۇشۇ نەچچە يىلدىن بېرى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ھەم ئۇيغۇرچە ھەم ئىنگلىزچە ناھايىتى ياخشى ماقالىلارنى يېزىۋاتىسىز، شېئىرلارنى يېزىۋاتىسىز. يەنە سىزگە ئوخشاش مۇشۇ ئۇيغۇرلاردىن بىر نەچچە يازغۇچىلار بار، تەشۋىقات خىزمەتلەرنى ئېلىپ بېرىۋاتقانلار بار. لېكىن مۇشۇ سىلەر بىرلىشىپ، ھازىرقى مۇشۇ ئۇيغۇر قىرغىنچىلىقى ئۈچۈن بىر نېمە ئىش قىلدىڭلار، مەسىلەن؟ ساۋاقداش دېگەن مۇنداق سورايدۇ بۇنى. سوئالىڭىز تۈگىدى، ئۇنداق مەن، ناھايىتى سالمىقى ئېغىر سوئال. بىز شۇ ۋەتەندىن ئايرىلدۇق. ماڭا 24 يىل بولۇپ ئېشىپتۇ. شۇ سوئال ھەر ۋاقىت مېنىڭ كاللامدا-دە. بىز نېمە ئۈچۈن چەت ئەلگە چىقتۇق؟ بىز قانچىلىك ئىشلارنى قىلالايمىز؟ تېخى قېرىنداشلىرىمىزنى كۆرۈپ، چىرايىمىزدىن بىر ئۈمىد بىلەن بىر كۈلكە سىماسى پەيدا بولدى چىرايىمىزدا. مەن ھەر ئىشنى قىلدىم. ھەر ئىشنى قىلدىم. مەن شەخسەن، مەندىن سورىسا، سىز نېمە ئىش قىلدىڭىز دەپ، مەن ئۆزۈم بىلگەن دەپ بېرەي. بىرلىكتە قىلغان ئىشلاردىن، ئەركىن ئاكام بىلەن گۈلشەنمۇ بار، بىز مەشئەل گۇرۇپپىسى، بىز ھەممىمىز ئۆزىمىز مەھەللە قىلىپ كەتمەيمىز. 10 نەچچە زىيالىيلار بىرلىشىپ، 17 نەپەر زىيالىيلار بىرلىشىپ، ئامېرىكا، ياۋروپادىن مەشئەل گۇرۇپپىسى ئەركىن ئاكامنىڭ ئارقىدا تۇرۇپ، ئىلتىماس، مۇراجىئەت قىلدۇق دۇنياغا. بىز ئىسمىمىزنى ئېلان قىلمىدۇق. مۇشۇ چىقىۋاتقان مۇشۇ خىزمەتلەرنىڭ ھەممىسى شۇ ۋاقىتتا 2017-يىلى باشلىغان، بۈگۈنكى مۇشۇ ئولتۇرۇۋاتقان يىغىنلارنىمۇ مەمتىمىن ئابباسمۇ تۇرۇپتۇ ئالدىمىزدا، قېرىنداشلىرىمىزدىن نۇرغۇن زىيالىيلار غەربتىكى. بىز كېچە-كۈندۈز مۇشۇ مىللەتنىڭ غېمىدە. نېمە قىلالايمىز، قولىمىزدىن نېمە كېلىدۇ؟ ئەركىن ئاكام بۇنىڭغا، بۇ ئىشلاردا يېتەكچى بولۇپ، كېچە-كۈندۈز ناھايىتى ئاز ئۇخلايدۇ، ھەممىمىز ناھايىتى ئاز ئۇخلايمىز. بۇ كۆپ ئىشلارنى قىلدۇق. بۇ قىلغان ئىشلىرىمىزنى سۆزلەپ ئۆتۈپ كەتسەك، بۇ يامان كۆپ ۋاقىت كېتىدۇ. بۇ ئىشلارغا خەۋەر تېپىڭلار. شۇڭا بۈگۈن بىز قورقماي تۇرۇپ، مەشئەل گۇرۇپپىسى دەپ بۈگۈن ئۇيغۇر پروجېكت فوندى بىلەن بۇ گەپنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتۇق. شۇ ۋاقىتلاردا 2017، 2018 مەشئەل گۇرۇپپىسى كىم دەپ ھەتتا ئارقىمىزدىن تاپمىغان گەپلەر قالمىغان. بۇ قانداق گۇرۇپپا بۇ؟ نۇرغۇن، چۈنكى بىز ئۆزىمىز كۆرسىتىشنى خالىمايمىز. بىز خەلقىمىز ئۈچۈن خىزمەت قىلىمىز. بىز ئەلۋەتتە، بىز ھەر ۋاقىت بىزنىڭ قەلبىمىز، روھىمىز، كۈندىلىك يەۋاتقان ئۈچ ۋاقىتلىق ئېشىمىزدىن تارتىپ شۇ ۋەتەنلەرنى ئويلايمىز. چۈنكى مىللەتنىڭ زىيالىيسى بولماق، بۇ ناھايىتى ئېغىر بەدەل بىلەن، مەسئۇلىيەت بىلەن بولىدىغان بىر بۇرچ. رەھمەت. ئەمدى مەن بىر سوئال سوراي. بايا سەلىمە كامال ھەدىمىز نېمىنى تۈگەتكەندە ماقالىسىنى، مۇشۇ مىللىي روھ ئانا تىل ۋە مىللىي مائارىپ بىلەن باغلانمىغان مىللىي روھ مىللىي روھ بولالمايدۇ دەپ مۇنداق خۇلاسىلىدى. بۇ ئەمدى بۈگۈنكى، جۈملىدىن مۇشۇ قېتىملىق لېكسىيە پائالىيىتىنىڭ جېنى ياكى بولمىسا بۇندىن كېيىن بىزنىڭ نېمە قىلىش كېرەكلىكى ھەققىدە بىر تۈرتكىلىك بىر سوئال پەيدا قىلدى. ئۇنداق بولسا بىز، ناھايىتى قىسقىلا سورىغان بولساق، مەن ئەڭ ئاخىرقى سوئالنى بەرگەنتىم. بايام ئەمدى ھېلىقى ئەركىن سىدىق ئاكىمىز ئىقتىساد بىلەن ئادەم مەسىلىسى بۇنىڭ ئاساسىدا بولىدىغان بۇ قىسمى تۈگىدى. ئەمدى مىللىي روھنىڭ ئانا تىل بىلەن بولغان باغلىنىشى ئۈچۈن بىز ئائىلىدە بالىلارغا قانداق قىلىشىمىز كېرەك؟ بۇ جەھەتتە ئەمدى ھەدىمىز تەجرىبىلىك، شۇ جەھەتتە تەجرىبە بىلەن ئورتاقلىشىپ، بىزگە بۇ ھەققىدە بىر ئازراق كۆرسەتمە بەرگەن بولسا، بىراز تەپسىلىي توختالغان بولسا. سەلىمە ھەدە، تەجرىبىلىرىڭىزنى سۆزلىمەي، ناھايىتى قىسقا سۆزلەپ بېرىمەن. جاۋاب بېرىڭ. ھە، مىللىي روھنى ئائىلىدە باغلاش، ئەلۋەتتە، ئاباياتتىن دېدۇق. بالىلار تولۇق باشلانغۇچنى تۈگىتىپ، تولۇقسىزغا چىققىچە ئاتا-ئانىلىرى بىلەن، دېدىمغۇ، ئۇيغۇرچە ئاتا-ئانىلار ئائىلىدە چوقۇم ئۇيغۇرچە گەپ قىلسا، ئۇيغۇرچە گەپ قىلىدۇ. ئەمما بۇ ھېلىقى ئاتا-ئانىلار بىلەن ئادەتتىكى تۇرمۇش تىلىغا ئايلىنىپ قالىدۇ. بالىلار تولۇقسىز چىققاندىن كېيىن بارا-بارا ئۆزىمىزنىڭ تەۋەررۈك تىلىمىزدىن يىراقلىشىپ كېتىدىكەن. چۈنكى ئۇنىڭ تەپەككۇرى ئۆزگىرىپ كېتىدىكەن، مائارىپ، باشقا مائارىپنى نېمە قىلغاندىن كېيىن. ئائىلە تىلىنى ساقلىغانلىق بىلەنلا مىللىي روھنى ساقلىغىلى بولمايدۇ. قەتئىي بولمايدۇ. ئەمما ئائىلىدە ئەلۋەتتە ئانا تىلنى ساقلاشقا كۈچەش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئاتا-ئانىلارنىڭ سەۋىيەسى ناھايىتى يۇقىرى بولسا، بالىغا ھەر قاچان مىللىي روھنى ئانا تىل بىلەن باغلاپ تۇرۇپ، تارىخىمىزنى، ھەممە نەرسىمىزنى ئۆگىتەلىسە، ئۇ باشقا گەپ. ئەگەر ئۇنداق بولماي، ئادەتتىكى ئائىلىلەردە ئاتا-ئانىلارمۇ ئالدىراش، بالىلىرىنى مەكتەپكە ئىتتىرىپ قويۇپ، ئۆيگە كەلگەن، «ھە، بالام، كەلدىڭمۇ، كەتتىڭمۇ؟ ھە، بالام، ئۇيغۇرچە گەپ قاتىدۇ.» ئۇ مىللىي روھقا باغلانمايدۇ. چوقۇم مائارىپ ئارقىلىق بالىلار چوڭ بولغانسېرى چۈشىنىدىغان سەۋىيەگە يەتكەندە، ئۇنىڭدىن كېيىن قوبۇل قىلالايدىكەن. كىچىك ۋاقتىدا بالىلار ئۇنداق نەرسىلەرنى ئۆيدە قوبۇل قىلالمايدۇ-دە. ھازىر ھەتتا 15-16 ياشلىق بالىلار چەت ئەللەردىن ئۆيدىن چىقىپ كېتىپ، باشقا يەرلەرگە كېتىپ، 18-20 كىرگەندىغۇ ئابايام. شۇنىڭ ئۈچۈن مائارىپ ئارقىلىق باغلاپ تۇتۇۋالمىساق، مىللىي روھنى بىز ئۇنتۇلۇپ، يوقىتىپ قويىمىز. مۇشۇنى دېمەكچى. ئائىلىدە ئەلۋەتتە مۇھىم، ناھايىتى مۇھىم ئۇيغۇرچە گەپ قىلىش. لېكىن ھەممە ئائىلە مائارىپچى ياكى پالانچى، پۇستانچى ئەمەس. ئۇلارنىڭ ئۇنىڭ ئۈستىگە بالىلىرىغا مىللىي روھ بىلەن ئەنئەنىمىزنى، تارىخىمىزنى، ئەدەبىياتىمىزنى چۈشەندۈرىدىغان ۋاقتى بارمۇ، يوقمۇ؟ مائارىپ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ھەقىقىي ئۇيغۇر بالىسى قىلىپ چىقالايدىكەنمىز. كۆپ رەھمەت. توختىتىپ بىر مىنۇت. زەينۇرە خانىمنىڭ سوئالى شۇ مۇشۇ ئولتۇرغان ھەممە زىيالىيلاردىن سورىغان سوئالكەن. مېنىڭ بىر مىنۇت، بىر جۈملە سۆز بىلەن جاۋاب بەرگۈم كەلدى. زەينۇرە خانىم ناھايىتى ياخشى بىر ئېسىل، ئاشۇ تۈگمەن تېشىدىن ئېغىر ۋەزىنلىك بىر سوئالنى سورىدى. سىلەر ئۇيغۇر زىيالىيلىرى نېمە ئىش قىلالىدىڭلار دەپ. بىز ھېچنېمە قىلالمىدۇق. مەن بەك ھېلىقى ئىچ-ئىچىمدىن ئەپسۇسلىنىمەن. بىز بۇ يازدۇق، ئۇنى قىلدۇق، بۇنى قىلدۇق، جىق نەرسىلەرنى قىلدۇق، لېكىن خەلقىمىزنىڭ ئۇ ۋەزىيىتىدە ھېچقانداق ئۆزگىرىش بولمىدى. بۇ نۇقتىدا مەن ئۆزۈمنى شۇنچىلىك بىر ئازابلىق ھېس قىلىمەن. بىز ھېچنېمە قىلالمىدۇق. بۇنىڭ توغرا، مېنىڭ ئۈچۈن توغرا بولغان جاۋابى، بىز ھېچنېمە قىلالمىدۇق. كۆپ رەھمەت. ئەڭ ئاخىرىدا ئەزىز ئەيسا ئەلكۈن ئەپەندىم 1 مىنۇت سۆز قىلىدىغان بولدى. ۋەدە، شەرت، 1 مىنۇت. مەن 1 مىنۇتنىڭ ئىچىدە تۈگىتىشكە تىرىشاي. بۈگۈنكى تېمىمىزدىكى ئەڭ مۇھىمى سەلىمە خانىمنىڭكى ئۇيغۇر مائارىپى توغرىسىدىكى تېمىسى بولدى. مېنىڭ ناھايىتى قىسقا ئېيتىدىغىنىم، مۇشۇ يەردىكى زىيالىيلار ۋە خەلقنى شۇنى ئېسىڭلاردا تۇتۇڭلار. ئۇيغۇرلار كۆپ ئولتۇراقلاشقان مەملىكەتلەردە، بولۇپمۇ تۈركىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەردە ئۇيغۇر مائارىپىنى دۆلەتنىڭكى سىستېمىسىغا كىرگۈزۈپ تۇرۇپ، يەنى قوش تىللىق، قازاقىستاندا بۇنى، قازاقىستاندا 65 ئۇيغۇر ئوتتۇرا مەكتەپلىرى بار، بۇنى ئىجرا قىلىۋاتىدۇ. بىز كۆپ تەپەككۇرلارنى قىلىمىز، كۆپ پىكىرلەرنى ئوتتۇرىغا قويىمىز، ئەمما رېئاللىققا ماس كېلىشى كېرەك. بىزنىڭ دۆلىتىمىز يوق. بىز ئۇيغۇر نوپۇسىمۇ ناھايىتى تارقاق. قويۇق ماكانلاشقان دۆلەتلەر تۈركىيە ۋە ئاۋسترالىيە. شۇڭا دۆلەتنىڭ سىستېمىسىغا كىرىپ، دۆلەتتە ئىلتىماس قىلىش كېرەك ۋە ئاۋسترالىيە، مىسال، ئاۋسترالىيە ھۆكۈمىتىنىڭكى ئىلتىماس قىلىش كېرەك. باشلانغۇچتىن باشلاپ تولۇق ئوتتۇرىغىچە ئىنگلىز تىلى ۋە ئۇيغۇر تىلىنى تەڭ باراۋەر ئېلىپ بېرىپ، ئۇيغۇر تىلىنى، مەسىلەن، بىر ھەپتىدە ياكى 10 سائەت ياكى 5 سائەت سىستېما، بۇنداق بىر نەرسىنى ئەمەلگە ئاشۇرۇش ئىمكانىيىتىمىز بار. بىز بۇ يەردە سۆزلەۋەرگەن بىلەن قانداق قىلىمىز؟ بۇ قوشۇمچە، بۇ ئىشتىن سىرتقى ئانا تىل مەكتەپلىرى، بۇنىڭ بىلەن بالىلىرىمىزنى ئۇيغۇر قىلىپ، ئۇيغۇر تىلى سەۋىيەسىدە بۇ ئۆستۈرەلمەيمىز. شۇڭا مۇشۇنى ئەمەلىيەتچان بولايلى، كۆز ئالدىمىزدا نېمە بار، قانداق مەسىلىلەرنى ھەل قىلالايمىز؟ بۇ نۇرغۇن قۇرۇلۇۋېتىپتۇ تۈركىيەدە مەكتەپلەر. بۇنىڭ بىلەن ھەل بولىدىغان نەرسە. تۈركىيەدە 50 مىڭدىن ئارتۇق خەلقىمىز باركەن، تۈركىيە ھۆكۈمىتىگە ئېيتىڭلار، ئېغىتىم مائارىپ مىنىستىرلىكىگە ئېيتىڭلار، مۇشۇ مەكتەپلەردە قوش تىللىق، تۈركىيە ھۆكۈمىتى مەسئۇل بولسۇن مەكتەپتە، ئۇيغۇر بولۇپ بىر مەھەللىدە ياشاڭلار ئۇيغۇرلار، 1000 بالىنى مەكتەپكە كىرگۈزۈڭلار. بۇنىڭدا تۈرك تىلىدا بولسۇن مەكتەپلەر، ئەمما ئۇيغۇر تىلىنى ئىككىنچى تىل قاتارىدا بۇنى قوبۇل قىلغۇزۇۋالساڭلار، بۇ دۆلەت ئېلىپ بارمىغان ئىش بۈگۈنكى كۈندە ئۈنۈم بەرمەيدۇ. رەھمەت. كۆپ رەھمەت. ھازىر بىزنىڭكى يەنە بىر مەيدان لېكسىيە پائالىيىتىمىز بار. شۇنىڭ ئۈچۈن ئەمىسە ھەرقايسىڭلار تەلەپ قىلدىڭلار، ئاخىرغىچە چىدايسىلەر. ئەڭ ئاخىرىدا لېكسىيە سۆزلىگۈچىنىڭكى لېكسىيەسىنى ئاڭلاشتا مۇشۇ يەردىكى ئادەملەردىن بىرى كەم بولۇپ قالسا بولمايدۇ. بۇ مېنىڭ مەسئۇلىيىتىم. جازا. مەن مەكتەپنىڭ بىخەتەرلىكىدىكىلەرگە دەپ قوياي، ئىشىكنى تاقىسۇن. بۇ سورۇنغا ئەمدى بىز بۇنداق سورۇننى تاپالمايمىز. بۇ يەردە ھەر ساھەدىكى قىممەتلىك كەسپىي دوكتور، ھەر ساھەدىكى تەۋەررۈكلىرىمىز يىغىلدى. باياتىن ئالىمجان ئىنايەت ئەپەندىمنىڭلىقى ئەدەبىيات بىلەن جەمئىيەت مۇناسىۋىتى نۇقتىسىدىن شائىر يازغۇچىلىرىمىزنىڭ مىللىي كۈرەشتىكى رولى. ئەمدى 30-يىللاردىكىنى مىسال قىلدىڭىز. مەنمۇ ئەدەبىيات بىر تىل سەنئىتى، تىل ماھارىتى دېدۇق. بىز ئەسەرلىرىمىزدىن ھەقىقەتەن بەدىئىيلىكى، تىل جەھەتتىن زوقلاندۇق. مەيلى قايسى شېئىر تەرەپتىن بولسۇن، مەيلى تارىخىي رومانلاردا بولسۇن. ئەمما ئۇ 30-يىللاردىكى بۇ، بىزنىڭ 80-يىللاردا مىللىي بىر-بىرىمىزگە بولغان توقۇنۇشنىمۇ كەلتۈرۈپ چىقاردى، مانا ئېتىراپ قىلايلى. چۈنكى بىز بۇرۇنقىسىنى ھازىرمۇ بار دېدۇق. ھازىر سىز يەنە ئەيەردە سۆزلىگەچ، شېئىرلارنى ئوقۇدىڭىز، ھازىرمۇ مەۋجۇت دېدۇق. بىز ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت، ھازىر ئومۇمىي جەھەتتىن بىر پىكىرگە كەپ بولدۇق. نىشانىمىز ئىشغالدىن قۇتۇلۇش. دۈشمىنىمىز خىتاي. بۇنى كەپ بولدۇق. ئەمما بىز بۇ تالاش-تارتىشنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. ئېتىراپ قىلمايۋاتىمىز بىر-بىرىمىزنى. مەسىلەن، دىنىي ساھەدىكىلىرىمىز بىزنى ھېلىقى، بىز زىيالىيلارنى سىلەر ئۇنداق قارىمايسىلەر، سىلەر پەقەت تىنچ بۇنداق ياشايسىلەر دېسە، ئۇلار ئاشۇنداق قارىلىۋاتسا، ئۇلار شۇنداق مۇتلەق قارايدۇ. ئەمما بىزمۇ ئۇلارنى سەۋەبلەر بىلەن ئانداق قاراۋاتىمىز. مانا بۇ توقۇنۇش. ئەمدى مىللىي كۈرەشتىكى سۆزنى قىسقارتقان بولساق. ھەم بۇنى بولسا ئەركىن سۆھبەت قىلىپ، زادى پايدىسى قانچىلىك؟ ياق، ئۇنى شۇنداق قىلساق بولىدۇ، ئەگەر كېيىنچۇ؟ ياق، سوئال يوق. پەقەت ھازىر مېنى رىياسەتچى قىلىپ تەيىنلەپ، سىلەرمۇ ئاڭلىمايۋاتىسىلەر، سۆزلىگۈچىلەرمۇ ئاڭلىمايۋاتىدۇ گېپىمنىچۇ. ھەم مۇشۇ سورۇندا دەۋالىدىغان گەپ دەپ ئويلىدىم. مېنىڭ گېپىمنى ماۋۇلارمۇ ئاڭلىمىسا، سىلەرمۇ ئاڭلىمىساڭلار، مەن بۇنى باشقۇرالمايمەن. ئاخىرىدا بۈگۈنكى پائالىيىتىمىز تۈگىمەيدۇ. ھە، ئۇنداق بولسا بولدى ئەمىسە. ئەمدى چۈشەندۈرەلمىدىم. بولسا ما چوڭلىرىمىز بىلەن ئايرىم ئولتۇرۇپ، مېنىڭ بىر ئايدىڭلاشتۇرۇۋاتقان نەرسەم بارتى. ئاشتا بولسۇن، ناھايىتى ياخشى بولاتتى. ئەسلى ھەممىڭلارغا ۋاقىت بەرگۈم بار. ئەمما شارائىت شۇنداق بولۇپ قالدى، ئەپكە بۇيرۇماڭلار. قىممەتلىك مېھمانلىرىمىز ئۈچۈن، سۆزلىگۈچىلىرىمىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. سوئاللارغا ناھايىتى ياخشى جاۋاب بەردى. بىزنىڭكى يىغىن ئىشتىراكچىلىرىمىزغىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. ناھايىتى دادىل سوئاللارنى سورىدى. ئەسلىدە مەن بۇ سۆزلىگۈچىلەرنى تەكلىپ قىلىپ قويغاندىن كېيىن، بۇلاردىن سوئال چىقماي قاپ قالسا، قانداق قىلارمەن دەپ ئۆزۈم سوئال تەييارلاپ قويغانتىم. ئۇنى سوراشقىمۇ ۋاقىت چىقمىدى. بۇنىڭغا ۋاقىت بەرمىگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. 15 مىنۇت تەنەپپۇس ۋاقتىمىز بار. بۇ ۋاقىتتا چاي، قەھۋە ئىچىپ، مىجەزىڭلارنى تەڭشەپ، قايتىدىن راۋۇرۇس چىڭىپ، يەنە مۇشۇ ئۆز ئورنۇڭلارغا قايتىپ كېلىڭلار. ھازىر سائەت 5، 5تىن 15تە ھەممىڭلارنى جايىڭلاردا كۆرۈشنى تولىمۇ، تولىمۇ ئارزۇ قىلىمەن. كۆپ رەھمەت. ئەنە، قوي، قوي، قوي. مەن ماڭا قىلساممۇ بولىدىغۇ؟ ھە، كېرەك يوققۇ دەيمەن. باشلاۋېرىمەنمۇ ئەمىسە؟ ئازراق ساقلايلىمۇ يا؟ رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، يىغىن ئەھلى. ماڭا بۇ پۇرسەتنى بەرگەن ئۇيغۇر پروجېكت ۋەقپىگە، ئەركىن ئەپەندىمگە ۋە بۇ لېكسىيەنىڭكى، 20 لېكسىيەنىڭكى، مۇشۇ پائالىيەتنىڭكى ۋۇجۇدقا چىقىشىدا تىرىشچانلىق كۆرسەتكەن بارلىق سەپداشلىرىمغا كۆپ رەھمەت ئېيتىمەن. بۈگۈن ناھايىتى مەنىلىك، ياخشى سۇنۇملار بولدى. مېنىڭكى ئەمدى يەنە تارىختىن بىراز، تارىخىمىزنى چۈشىنىشىمىز كېرەك، تارىخىمىزنى بىلىشىمىز كېرەك. تارىخىنى بىلمىگەن مىللەتلەر كەلگۈسىنى پىلانلىيالمايدۇ دەيدىغان گەپ بار. شۇنىڭ ئۈچۈن يەنە بىراز تارىختا ئۇيغۇرلار قەيەرلەردە ياشىغان، قەيەردىن قەيەرلەرگە كەلگەن دېگەن تېمىدا بولىدۇ. ھازىر ئەمدى ھەممىمىز بۇ يەردە ئولتۇرغانلار، بۇ يەردە تۇغۇلغانلارنىڭ سىرتىدا، بىز ئەمدى كۆچمەن. كۆچۈپ كەلدۇق. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئەمەس. مۇشۇ كۆچۈشلەرنى بىر، تارىختا قانداق كۆچۈشلەر بولغان، مۇشۇ ھەقتە بىراز ئىزدىنىپ باقاي دېدىم. تارىخىي رېئاللىق بىزگە ئۇيغۇرلارنىڭ مىلادىدىن بۇرۇنقى كۆپ يىللار ئىلگىرىلا ئوخشىمىغان تارىخىي دەۋرلەردە ئوخشىمىغان ئىسىملار بىلەن تارىخ سەھنىسىگە چىققانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. شۇنداقلا ئۇلارنىڭ ياشىغان ئانا يۇرتى، ياراتقان مەدەنىيىتى ۋە تارىختا ئوينىغان رولى، قوشقان تۆھپىسى بىلەن مۇناسىۋەتلىك ئۇچۇرلار بىلەن تەمىنلەيدۇ. بۇ ئالاھىدىلىكى بىلەن ئۇيغۇرلار تۈرك بويلىرى ئىچىدە ئۆزلىرى ھەققىدە ئەڭ كۆپ تارىخىي مەلۇمات قالدۇرغان خەلقلەردىن بىرى بولۇپلا قالماي، يەنە تۈرك خەلقلىرى ئىچىدە ئەڭ كۆپ يازما ۋە ماددىي مەدەنىيەت ياراتقۇچىلىرى ھېسابلىنىدۇ. ئۇيغۇرلار بۈگۈنكى پۈتكۈل تۈرك خەلقلىرىنىڭ ئومۇمىي تارىخىنىڭ، تۈرك تىلى تارىخىنىڭ ۋە تۈرك مەدەنىيەت تارىخىنىڭ ھەم نەزەرىيىۋى، ھەم ئەمەلىي ئۇلىنى بەرپا قىلىش ۋە شەكىللەندۈرۈشتە ئاساس يارىتىپ بەرگەن غوللۇق بىر خەلق. ئۇيغۇرلار تارىختا ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن مىلادىدىن كۆپ ئەسىرلەر بۇرۇنلا كۆچكەن، كۆچۈشكە باشلىغان، يەر ئالماشتۇرغان. ئۇلار كۆچۈپ بارغان يەرلەردە مەيلى يېڭى خانىدانلىقلار قۇرغان بولسۇن ياكى بارغان يەردىكى دۆلەت تەۋەلىكىدە ئاددىي پۇقرا بولۇپ ياشىسۇن، ھەر جەھەتتىن تىرىشچانلىق كۆرسىتىپ، ماددىي ۋە مەنىۋى بايلىق يارىتىشقا قاتناشقان ۋە ئۆز تۆھپىلىرىنى قوشقان. بىز ھازىر ئىشلىتىۋاتقان تارىخ دېگەن سۆزنىڭكى مەنبەسىنى تۈرك ئالىملىرى يارەھ دېگەن ئىبرانىيچە سۆزدىن كەلگەن دەپ قارايدىكەن. يارەھ دېگەن ئاي دېگەن مەنىدىكەن. ھازىر ئەمدى ئاي دېگەن مەنىدىلا ئەمەس، كېيىنكى ۋاقىتلاردا ئەمدى ئەرەبچىدىن تىلىمىزغا كىرگەن، ئىبرانىيچە يارەھتىن تارىخ بولۇپ، ئەرەبچىدىن ئالغانىكەنمىز. ئاي دېگەن مەنىدىلا ئەمەس، ئەمدى كېيىنكى ۋاقىتلاردا بەزى مەنىلەر سىڭدۈرۈلۈپ، ئۆتۈپ كەتكەن ئەسىرلەر، ئايلار، كۈنلەر، شۇنداقلا كەچمىشتىكى ۋەقەلەر ۋە ئىنسانلار بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى، تارىخ دېگەن سۆزنىڭكى مەنىسىنى بۈگۈن مۇشۇنداق ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. بۇ ئەمدى نوقۇل ھالدا پەقەت ئۆتكەن ۋاقىت، دەۋر ياكى ۋەقە، ھادىسىلەرنى كۆرسىتىپ بەرمەيدۇ كۈنىمىزدە. بىر مىللەتنىڭ شۇ دەۋرلەر ۋە ئەسىرلەر ئىچىدە مەيدانغا كەلتۈرگەن مەدەنىيىتىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن مىللەتلەر ئۆزىنىڭ تارىخىنى ئۆگىنىشكە، ئۆزىنىڭ تارىخىنى تەتقىق قىلىشقا، ئۆزىنىڭ تارىخىنى يېزىشقا ناھايىتى ئەھمىيەت بېرىدۇ. شۇنداق بولۇپ كېلىۋاتىدۇ. ئەمدى ئەڭ دەسلەپكى كۆلەمدە كۆچۈشلەردىن قارايدىغان بولساق، ھونلار ۋە تۈركلەر ئۇيغۇرلارنىڭ ئەجدادى دەپ قارايمىز. ھونلارنى ۋە تۈركلەرنى ئۇيغۇرلارنىڭ ئەجدادى دەپ قارايمىز. چۈنكى ئەڭ قەدىمكى مەلۇماتلاردىن قارىغاندا شۇلار بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلغان. ئۇنداق بولسا، ئۇيغۇرلارنىڭ كۆچۈشلىرىنىمۇ مۇشۇ ھون تارىخى ۋە تۈرك تارىخىدىن ئايرىپ قاراشقا بولمايدۇ. تارىختا ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن ئاتا-بوۋىلىرىمىز يەر ئالماشتۇرۇپ كۆچكەن. بۇنىڭ ئەمدى تارىختا نۇرغۇن سەۋەبلىرى بار دەپ قارىلىدۇ. ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ئانا ۋەتىنى تەڭرى تاغلىرى، سايان تاغلىرى ۋە ئالتاي تاغلىرى، مۇشۇ ئۈچ تاغنىڭ ئارىسىدىكى مۇنبەت يەرلەردە كۆپرەك ھەرىكەت قىلغان، كۆپرەك ياشىغان، ئانا ۋەتىنى مۇشۇنداق، مۇشۇلار دەپ قارايمىز. ئەمما قىلىنغان تەتقىقاتلاردا تا سىبىرىيەگىچىمۇ ياشىغانلىقىنى، سىبىرىيەدىن 17 مىڭ يىل بۇرۇن كۆچۈشكە باشلىغانلىقىنى بىلدۈرىدىغان ھازىر ئارخېئولوگىيەلىك قېزىلمىلار بار. چۈنكى ئارخېئولوگىيەلىك قېزىلمىلار ئەمدى تارىخنى ئىسپاتلايدىغان، مىللەتلەرنىڭكى تارىخىنى ۋە مەدەنىيىتىنى ئىسپاتلاپ تۇرىدىغان مۇھىم ۋاسىتە. ئاندرونوۋا دەپ بىر مەدەنىيەت ياراتقان دەپ قارايدۇ ئەمدى رۇس تەتقىقاتچىلىرى. ئۇ يەرنىڭ ئىسمى ھازىر ئاندرونوۋا ياكى شۇ مەدەنىيەتكە رۇسلار تەتقىق قىلىپ شۇنداق ئىسىمنى بەرگەنلىكى ئۈچۈن ئاندرونوۋا دېگەن بىر مەدەنىيەتنى ياراتقان. ئۇنىڭدىن كېيىن كۆچۈشكە باشلىغان دەپ قارايدۇ. كۆچۈشلەرنىڭكى ئەمدى سەۋەبىدىن قارايدىغان بولساق، قۇرغاقچىلىق ئاپەتلىرى بەزىلىرىدە بۇ ئاساسلىق ئورۇندا تۇرغان، چۈنكى قەدىمكى ئاتا-بوۋىلىرىمىز سۇ بىلەن يايلاق قوغلىشىپ ياشىغان. ئەمدى قۇرغاقچىلىق ئۇلارنىڭكى چوڭ دۈشمىنى. شۇنىڭ ئۈچۈن قۇرغاقچىلىق، تەبىئىي ئاپەتلەر سەۋەبىدىنمۇ كۆچكەن. ئۇنىڭدىن كېيىن سىرتقى دۈشمەننىڭ تەھدىت سېلىشى، بېسىۋېلىش بىلەن مۇنقەرز بولۇشنى خالىمىغان قەۋملەرنىڭكى ئۆز يۇرتىنى تاشلاپ باشقا يەرلەرگە كۆچۈشى، يەنە بىرسىدە يېڭى يۇرتلارغا بولغان ئىنتىلىش. مۇشۇ سەۋەبلەردىن، بۇ يەردە يېزىلغان سەۋەبلەردىن تۈپەيلىدىن مەن قىسقارتىپ دېدىم. كۆچۈشلەر مەيدانغا كەلگەن. بۇلارنىڭ ھەممىسى بىرلىشىپ، بۇ سەۋەبلەرنىڭ ھەممىسى بىرلىشىپ، قەدىم خەلقلەرنىڭ، جۈملىدىن بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭمۇ نۇرغۇن يەرلەرگە تارقىلىپ كېتىشىگە سەۋەب بولغان. ئەمدى ئۆتىكەندىن كۆچۈش، بىزنىڭ ئەڭ ناھايىتى كەڭ كۆلەملىك كۆچۈش، ئۆتىكەندىن ھازىر ياشاۋاتقان ۋەتىنىمىزگە ئەمدى بىر تۈركۈم خەلقىمىز كۆچۈپ كەلگەن. بىز ھازىر ياشاۋاتقان شەرقىي تۈركىستاندا ئۇ دەۋردە ئۇيغۇرلار يوقمىدى دېگەن سوئال ئوتتۇرىغا چىقىدۇ. ھەرگىز ئۇنداق ئەمەس. چۈنكى ھونلارنىڭ چېگرىسىدىن قارايدىغان بولساق، كۆك تۈركلەرنىڭ چېگرىسىدىن قارايدىغان بولساق ۋە ئۆتىكەن ئۇيغۇر دۆلىتىنىڭ چېگرىسىدىن قارايدىغان بولساق، سىبىرىيەگىچە كېتىدۇ. ھەتتا ئۇيغۇرلارنىڭ ھازىر خاكاسلار ياشاۋاتقان پازىرىك قورغانى دەپ بىر قورغان تېپىلدى. بۇ ئۇيغۇرلارنىڭكى يازلىق سارىيى دېيىلىۋاتىدۇ. دېمەككى، سىبىرىيەگىچە ئۇيغۇرلار ئۆتىكەن ئۇيغۇر دۆلىتىدە شۇ يەرلەرگىچە ھۆكۈم سۈرگەن. مەركەز ئەمما ئۆتىكەن. ئۆتىكەننى ناھايىتى ئىلاھىي، ناھايىتى مۇقەددەس بىر يەر دەپ قارىغان. ھەم تۈركلەر شۇنداق دەپ قارىغان، ھەم ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار ھۆكۈم سۈرگەن بۇ يەردە، ئۆتىكەن ئۇيغۇر دۆلىتىنى قۇرغان. ئۇلارمۇ بۇ يەرنى تاشلاپ كېتىشكە بولمايدىغان بىر يەر ئىكەنلىكىنى دېگەن. پۈتۈن مەڭگۈ تاشلارغا قارايدىغان بولساق، ئۆتىكەندىن مەركەز ئەگەر ئۆتىكەندە يۆتكىلىپ كېتىپ قالسا، سېنىڭ بېشىڭغا بالا-قازا كېلىدۇ، شۇنىڭ ئۈچۈن بۇ مەركەزنى، پايتەختىڭنى ياخشى مۇھاپىزەت قىل دېگەن مەنىلەردە تاشقا پۈتۈپ كەتكەن. ئەمما 840-يىلى ھەم قۇرغاقچىلىق، ھەم ئىچكى زىددىيەتلەر، ھەم خىتاينىڭكى بەزى كۈشكۈرتۈشلىرى سەۋەبىدىن قىرغىزلار بېسىپ كېلىپ، بۇ يەردە ئۇيغۇر دۆلىتىنى يىقىتىدۇ. ئەمما قىرغىزلار بۇ يەردە كۈچلۈك بىر تۈرك دۆلىتىنى قۇرالمايدۇ. 840-يىلى قىرغىزلارنىڭ قولىغا ئۆتكەن بۇ ئۆتىكەن، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنىڭ ۋە تۈركلەرنىڭ ئانا ۋەتىنى بولۇشتىن چىقىدۇ. بۇلار ئەمدى ئۆزلىرىنىڭكى يەنە قېرىنداشلىرى بار يەرگە كۆچۈپ بارىدۇ. بۇ ھېلىقى ھاكىمىيەتنى تۇتۇپ تۇرىدىغان بوي دەپ قويىدۇ تۈركلەر. مۇشۇ بوي ئۈچ تەرەپكە، تۆت تەرەپكە بۆلۈنۈپ كۆچىدۇ. بۇ ئەمدى تۇنجى قېتىملىق بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭ تارىختا خاتىرىلىنىپ كەتكەن ئەڭ چوڭ كۆچۈشلىرىنىڭ بىرسى. بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك كۆچ داستانى دېگەن بىر داستان قالغان شۇ دەۋردىن. بۇ داستاندا توپراق، دەرەخ، چېچەك، گىياھ، ھايۋانلارنىڭ ھەممىسى كۆچ، كۆچ دېدى. شۇنىڭ بىلەن بىز كۆچتۇق دەپ باشلىنىدۇ. مۇشۇنداق بىر داستان بار. ئۆتىكەندىن كۆچكەندىن كېيىن، بۇ ھەقتە نۇرغۇن تەتقىقاتلار بار. بۇلارنى قىسقارتىۋېتەي. بۇ يەردىن كۆچۈپ بارغاندىن كېيىن، ئۇيغۇرلار قاراخانلار دۆلىتى 840-يىلى غەربكە كۆچكەندىن كېيىن قۇرۇلىدۇ. قارلۇقلار، ئۇيغۇرلار، چىگىللەر، بۇ ئەمدى ئۇيغۇرلارنىڭكى تەركىبلىرى، قەۋملىرى مۇشۇلار بىر دۆلەتنى قۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن تۇرپان ئىدىقۇت ۋادىسىغا كۆچۈپ بېرىپ، بۇ يەردە كوچۇ ياكى قارا كوچۇ دەپمۇ ئېلىنىدۇ. بىر ئۇيغۇر دۆلىتىمۇ، ناھايىتى كۈچلۈك بىر ئۇيغۇر دۆلىتىمۇ قۇرۇلىدۇ. يەنە بىرسى گەنسۇ ياكى كەڭسۇ، قەدىمكى يازمىلاردا شۇ رايونغا كۆچۈپ بېرىپ، ئۇ يەردىمۇ بىر دۆلەت قۇرۇلىدۇ. ھازىرقى سېرىق ئۇيغۇرلارنىڭكى ئاتا-بوۋىلىرىمۇ ئۇ يەردە سېرىق ئۇيغۇر دۆلىتىنى قۇرغان. بۇ ئەمدى تارىختا بىلىنگەن ئۈچ چوڭ خانلىق، 840-يىلدىن كېيىن قۇرۇلغان دۆلەتلەر بۇ. ئۇنىڭدىن كېيىن موڭغۇل دەۋرىدىكى كۆچۈشلەر. 840-يىلدىن كېيىن ئۈچ مەركەزدە ئۈچ چوڭ دۆلەت قۇرۇلىدۇ. بۇلاردىن قاراخانلار دۆلىتى ناھايىتى كۈچلۈك، ئابىيام ئازراق دەپ ئۆتۈپ كەتتۇق. ئەمدى ھازىر قاراخانلارنىڭ ئىزلىرى بىز تەرەپتە بەلكىم يوق بولۇپ كېتىۋاتىدۇ، ئەمما سەمەرقەنت، بۇخارالارغا بارساڭلار، ئۇلارنىڭكى قانچىلىك تەرەققىي قىلغانلىقىنى كۆرەلەيسىلەر. ناھايىتى ئىلمىي، ھېلىقى تەرەققىي قىلغان بىر شەكىلدە ناھايىتى ئېگىز مۇنارىلارنى ياسىغانىكەن. ئۇلارنىڭ ئەمدى ئوتتۇرا تۇرۇپ ئەزان ئېيتسا، پۈتۈن شەھەر خەلقى ئاڭلىيالايدىغان شەكىلدە. ئۇ چاغلاردا مىكروفون يوق بىلىسىلەر، ئەمدى ئادەمنى ئىلھاملاندۇرىدىغان ۋە سۆيۈندۈرىدىغان نۇرغۇن بىناكارلىق ئاسارئەتىقىلىرى بار ھازىر ئۆزبېكىستاندا. ئىدىقۇت ئۇيغۇر دۆلىتى ناھايىتى تەرەققىي قىلغان، شۇ دەۋردىكى ناھايىتى تەرەققىي قىلغان دۆلەتلەرنىڭ بىرسى. بۇلار ئەمدى سەنئەتتە ناھايىتى ئالغا كەتكەن. بىر جەمئىيەتنىڭ، بىر دۆلەتنىڭ سەنئەتتە ئىلگىرىلىشى ئۈچۈن ئۇ جەمئىيەتنىڭ، ئۇ دۆلەتنىڭ باي بولۇشى كېرەك. باشتا قارنىنى تويغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن سەنئەت بىلەن شۇغۇللىنىدىغان، ئەدەبىيات بىلەن شۇغۇللىنىدىغان ئادەملىرى يېتىشىپ چىقىشى كېرەك. ئەمدى ئىدىقۇت دۆلىتى، ئۇيغۇر دۆلىتى ئوقۇشنى، يېزىشنى بىلىدىغان زىيالىيلىرى ناھايىتى كۆپ يېتىشكەن بىر دۆلەت. چۈنكى ئۇ دەۋردە كىتابلار بېسىلىشقا باشلىغان. ئەمدى كىتابنىڭ بېسىلىشى نېمە دېگەن گەپ؟ كىتابقا بولغان تەلەپ كۆپ دېگەن گەپ. ئەمدى بۇ نەشرىياتچىلىقمۇ ناھايىتى تەرەققىي قىلغان ئۇ دەۋردە. بۇ ئەمدى ئايرى بىر تېما. نەشرىياتچىلىقتا ئەمدى بۇ يەردە قىسقىلا بىر نەرسىنى دەپ قوياي. ھازىر ئەمدى خىتايدىن چىققان ھېلىقى كۆچمە مۇنداق ھەرپ ياساپ تۇرۇپ، نەشرىيات مەتبەئەنى خىتايلار ئىجاد قىلغان دەپ، ئۇلار چۈنكى ناھايىتى نۇرغۇن ماقالىلەرنى يېزىپ، تەتقىق قىلىپ، مۇشۇنداق دۇنياغا تونۇتۇۋەتكەن. لېكىن ئۇلارنىڭكى ھېچقانداق ئىسپاتى يوق. ھازىر ئەمدى دۇنخۇاڭ دېگىنىمىز ھېلىقى ئاتەش بالىق دەپ، قەدىمكى ئۇيغۇرچە يازمىلاردا ئاتەش بالىق، ئاتەش شەھىرى، ئوت بالىق، پاردون، ئوت بالىق دەپ يېزىلغان. ئۇ يەردىن تېپىلغان 900گە يېقىن ئاشۇنداق ھەرپلەرنى، ھېلىقى ھەرىكەتلىك ھەرپلەر دەيدىكەن، بۇنى كېيىنكى مەتبەئەنىڭكى ئاساسى بولغان. شۇنى پېليوت فرانسىيەگە ئېلىپ كەتكەنكەن. ئۇ ھەقتىمۇ بەزى بىر تەتقىقاتلار بار. مۇشۇنداق تەرەققىي قىلغان بىر دۆلەت قۇرۇلغان. بۇ دۆلەت كېيىنكى ۋاقىتتا، ئۇنىڭدىن كېيىن قاراخانلار بىلەن بىللە تەڭ ماڭغان. كېيىنكى ۋاقىتلاردا موڭغۇل دۆلىتىنىڭكى ھەقىقەتەن كۈچلۈك بىر دۆلەت بولۇش ئۈچۈن ناھايىتى چوڭ تۆھپە قوشقان. ئەمدى ئۆتۈكەن تۈركلەرنىڭ، ئۇيغۇرلارنىڭ قولىدىن چىققاندىن كېيىن، ئابىيام دەپ ئۆتۈپ كەتتىم، قىرغىزلار ئۇ يەردە كۈچلۈك تۇرالمىدى، يەنە بىر دۆلەتنى قۇرۇپ داۋاملاشتۇرالمىدى. شۇنىڭ بىلەن بۇ موڭغۇل يايلاقلىرى دەپ كېيىنكى ۋاقىتلاردا موڭغۇللارنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. موڭغۇللار 1206-يىلى چىڭگىزخان پۈتۈن ئوق ئىشلىتىدىغان يايلاق خەلقلىرىنى بىرلەشتۈرۈپ بىر دۆلەت قۇرغانلىقىنى ئېلان قىلدى. شۇنىڭ بىلەن موڭغۇللار ناھايىتى كۈچلۈك بىر دۆلەت بولۇپ، دۇنيا تارىخىغا ناھايىتى، بىزنىڭ تارىخىمىزغا، ھەتتا بىزنىڭ تارىخىمىزنىڭ، بەلكى بۈگۈنكى تەقدىرىمىزنىڭ مۇشۇنداق بولۇپ قېلىشىغىمۇ ناھايىتى چوڭ تەسىرى بولغان بىر دۆلەتنى قۇردى چىڭگىزخان. بۇ دۆلەت قۇرۇلغاندىن كېيىن كۆچۈشلەر تېخىمۇ تېزلەشتى. چۈنكى موڭغۇل قوشۇنى ناھايىتى كۈچلۈك بىر قوشۇن، ئالدىدا ھېچكىم پۇت تىرەپ تۇرالمىدى. پۈتۈن دۆلەتلەر ئوتتۇرا ئاسىيادىكى، تۈركىستاندىكى، ئوتتۇرا شەرقتىكى نۇرغۇن دۆلەت، ھەتتا ياۋروپاغىچە نۇرغۇن دۆلەتلەرنى موڭغۇللار ئۆزىنىڭ تەسىرى ئاستىغا ئالدى. شۇنىڭ بىلەن بۇ يەردىن كۆچكەن خەلق كېيىنكى ۋاقىتلاردا بەزى قەۋملەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىغىمۇ سەۋەبچى بولدى. موڭغۇللار دەۋرىدىكى كۆچۈشلەر قانداق بولدى دېگەن چاغدا، مۇشۇ ئىدىقۇت ئۇيغۇر دۆلىتى ئۇ چاغدا مۇستەقىل بىر دۆلەت، ھېلىقى قارا كىتان، قارا خىتاي مۇشۇ يەردىن كەلدى. ئەسلى كىدان دەپ يەنە بىر ئالتاي خەلقى بار. شۇ خەلق بىلەن تازا تىركىشىپ ئۇرۇشۇۋاتقان ۋاقىتتا موڭغۇللار يۈكسىلىدۇ. شۇنىڭ بىلەن بارچۇق ئارتتېكىن چىڭگىزخاننىڭ ئالدىغا ئەلچى ئەۋەتىپ، ئۇنىڭ تەبىئىتىگە كىرىشنى خالايدىغانلىقىنى ئېيتىدۇ. چۈنكى موڭغۇللارنىڭكى ئالدىدا زاتەن پۇت تىرەپ تۇرالمايدىغانلىقىنى چۈشەنگەچكە، ئۆزىنىڭ دۆلىتىنى قوغداپ قېلىش ئۈچۈن مۇشۇنداق بىر تاكتىكا قوللانغان بولۇشى مۇمكىن. ھەممىمىزگە مەلۇم، چىڭگىزخاننىڭ تۆت ئوغلى بار. بەشىنچى ئوغۇل قىلىپ، تارىختا باشقا بىرسىنى ئوغلۇم دېمىگەن، ئەمما بارچۇق ئارتېكىننى ئوغلۇم دەپ ئېلان قىلدى. بەشىنچى ئوغلى چىڭگىزخاننىڭ بارچۇق ئارتېكىن. بارچۇق ئارتېكىن بىلەن چىڭگىزخان ئۆزى بىۋاسىتە كۆرۈشىدۇ. كۆرۈشكەندىن كېيىن، بۇنىڭغا ھەربىي جەھەتتىن ئۇيغۇرلارنىڭ ناھايىتى باتۇر قوشۇنىنىڭ بارلىقىنى بىلىپ يېتىدۇ. بۇ ھەربىي جەھەتتىن بۇنىڭغا ناھايىتى چوڭ ئۇنۋانلارنى بېرىپ، بۇ قوشۇن 10 مىڭ كىشىلىك قوشۇن بىلەن ياردەم قىلغانكەن، موڭغۇللارغا ياردەم قىلىدۇ. پەقەت بۇنىڭ بىلەنلا قالمايدۇ. تاتار تۇڭگا دەپ يەنە بىر ئۇيغۇر نويانلارغا خىزمەت قىلىدىغان يەنە بىر كىشى بار. ئۇرۇشتا ئەمدى ئۇنى بىر تامغىنى كۆتۈرۈپ كېتىۋاتقان ۋاقتىدا بۇ تامغا بۇنى نېمە دەپ سورايدۇ. شۇنىڭغا بۇ تامغا دېگەندىكىن چىڭگىزخان بۇنىڭ نېمە رولى بار دېسە، سېنىڭ سۆزلىرىڭ بۇ بولمىسا كۈچكە ئىگە بولمايدۇ دېگەندىكىن، شۇ ئۇ ئادەمنى يېنىغا ئېلىپ، خەت يېزىشنى، يېزىقنى ئۆگىتىشنى بۇيرۇيدۇ. شۇنىڭ بىلەن يەنى ئۇيغۇرلار موڭغۇللارغا تۇنجى يېزىقنى ئۆگەتكەن، ئۇلارغا ئۇستاز بولغان بىر خەلق. ھەم بىر دۆلەت قۇرۇلۇپ پەقەت ھەربىي كۈچ بىلەنلا باشقۇرغىلى بولمايدىكەن. دۆلەتنىڭ بىر پەلسەپىسى بولۇشى كېرەككەن. دۆلەتنىڭ بىر قانۇنى، مەدەنىيەت ئاساسى بولۇشى كېرەككەن. شۇنى بەرپا قىلىشتا ئۇيغۇرلار ناھايىتى چوڭ رول ئوينايدۇ. بۇنى ئەمدى غەربلىكلەرمۇ ناھايىتى جىق تەتقىق قىلىۋاتىدۇ. نۇرغۇن شەخسلەر چىقىۋاتىدۇ ھازىر ئۇيغۇرلارنىڭكى قايسى ساھەلەردە نېمە ئىشلارنى قىلغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك. بۇ دۆلەتنىڭكى، مەسىلەن، نۇرغۇن كىتابلارنى تەرجىمە قىلدى بۇ ئۇيغۇرلار. موڭغۇلچىدىن، ئۇيغۇرلارنى ئەزەلدىن پولىگلوت دەپ قويىدۇ، كۆپ تىل بىلىدىغان، مۇشۇنداق تىلغا بەك ماھىر بىر مىللەت. بۇلار موڭغۇلچىدىن، موڭغۇلچە تەرجىمە قىلىدۇ نۇرغۇن كىتابلارنى. سانسكرىتچىدىن، خىتايچىدىن ئۇيغۇرچە يازىدۇ. موڭغۇلچە نۇرغۇن بەش، ئالتە، يەتتە دانە ناھايىتى ئاساسلىق كىتابنى چىڭگىزخاننىڭ ئالدىغا قويدى تەييارلاپ. بۇ ئەمدى دۆلەتنىڭكى بەزىلىرى قانۇن، بەزىلىرى پەلسەپە، بەزىلىرى ئىگىلىك باشقۇرۇش بىلەن مۇناسىۋەتلىك، بەزىلىرى تىپ بىلەن مۇناسىۋەتلىك مۇشۇنىڭغا ئوخشاش كىتابلارنى ئۇيغۇرلار تەييارلاپ چىڭگىزخاننىڭ ئالدىغا قويغان. بۇ جەرياندا نۇرغۇن ئۇيغۇر شۇ موڭغۇللارنىڭ ھۆكۈم سۈرگەن يەرلىرىگە كۆچۈپ باردى. 10 مىڭ ئەسكەر ئاسان ئەمەس ئەمدى، پەقەت بارچۇق ئارتېكىننىڭلا قول ئاستىدىكى ئەسكەر، 10 مىڭ ئەسكەر. ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى، ئۇنىڭدىن كېيىن تاماق ئېتىدىغانلىرى، ئۇنىڭدىن كېيىن ھەربىي ئەسلىھەلىرىنى تەمىنلەپ بېرىدىغانلىرى، مۇشۇلار بىلەن بۇلار چىڭگىزخاننىڭكى قولغا كەلتۈرگەن رايونلىرىدا بەزىلىرى ئولتۇراقلىشىپ قالىدۇ. مۇشۇ شەكىلدە ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار موڭغۇللار بىلەن بىللە كۆچىدۇ. بۇ مەزگىلدە جياڭسۇغا كۆچۈش، بۇ ئەمدى 2000 نەچچىنچى يىللاردىن تارتىپ بۇ تېمىلار تەتقىق قىلىنىشقا باشلىدى. چۈنكى ئۆزىنى ئۇيغۇر دەيدىغان ئىچكىرىنىڭ تا بىر يەردە ئۇيغۇرلارنىڭ بارلىقىنى پەرق قىلدى ئۇيغۇرلار. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭكى ئىزىدىن بېرىپ، بۇ يەردە كۆرۈشۈپ، تەتقىق قىلىشقا باشلىدى. ئۇنىڭدىن بۇرۇن خىتايلار بۇ يەردىكى ئۇيغۇرلار ھەققىدە تەتقىق قىلىشقا باشلىغان. جياڭسۇ ئۆلكىسىنىڭكى چاڭجۇ شەھىرى لياڭ ناھىيەسىنىڭكى شىمالىدىكى شاجاڭ دېگەن كەنتىدە ياشاۋاتقان 600دىن ئارتۇق شى فامىلىلىك ئائىلە باركەن. بۇلار ئۆزلىرىنى قەدىمكى ئۇيغۇرلارنىڭكى ئەۋلادى دەپ قارايدىكەن. بۇلار شەجەرىسىنى تا 9-يۈزيىلدىن باشلاپلا، ھەتتا ئۇنىڭدىنمۇ بۇرۇن يېزىشقا باشلىغانىكەن. بۇلارنىڭ ناھايىتى مۇكەممەل ھېلىقى ئائىلە شەجەرىسى باركەن. قەيەردىن كەلدى بۇلار، كىمنىڭ ئەۋلادى دېگەن ھەقتە ناھايىتى ياخشى مەلۇماتلارنى قالدۇرغان. بۇلار ئۆزلىرىنى تونيۇقۇقنىڭ ئەۋلادى دەپ قارايدىكەن. بۇ شى دېگەن فامىلە سېلىنگا دېگەن شەھەر، ئانايساي، يېنىسەي ۋە سېلىنگا ئۇيغۇرلارنىڭمۇ تارىخى رەشىدىدە ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇرلارنىڭ قايسى دەريالارنىڭ بويىدا ياشايدىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك مەلۇماتلار بار، ئەمدى ئوقۇغانلار بىلىشىڭلار مۇمكىن. ئۇلارنىڭ بىر قىسمىنىڭ بېلىقچىلىق بىلەن ياشىغانلىقى، بىر قىسمىنىڭ تىيىن ئوۋلاپ ياشىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك مەلۇماتلارمۇ بار. ماۋۇ جياڭسۇغا كۆچكەن ئۇيغۇرلارنىڭ شەجەرىسىدىن قارىغاندىمۇ، ئاشۇ تارىخىي رەشىدىدىكى نېمىلەر بىلەن شۇنداق ماس كېلىدىغانلىقىنى مەن ئۆزۈم ھېس قىلدىم. شۇ يەردىن كەلگەنكەن بۇلار، شۇ دەريانىڭ بويىدىن كەلگەن، ئۆزلىرىنى تونيۇقۇقنىڭكى ئەۋلادى دەپ قارايدۇ. تونيۇقۇق نەسلىدىن تېكىن بىلگەنىڭ ئوغلى سېۋىنچ تۇغرۇلنىڭكى نەۋرىسى قارا غاسۇمنىڭكى ئوغلى قارا بۇقا دەپ چۈشەندۈرىدىكەن ئۆزىنى. ئۇلار شۇ قارا بۇقانىڭ ۋاقتىغا كەلگەندە تونيۇقۇق، ئۇنىڭدىن كېيىنكى نەسىللەر، ئۇنىڭدىن كېيىن قارا بۇقانىڭكى ۋاقتىغا كەلگەن ۋاقىتتا بىز مۇشۇ يەرگە كۆچۈپ كەلدۇق دەپ قارايدىكەن بۇلار. بۇلار ئۆزلىرىنىڭكى ئۆرپ-ئادەتلىرىنى ۋە ئۇيغۇر ئىكەنلىكىنى ئۇنتۇماي، ئەۋلادمۇ ئەۋلاد ساقلاپ كەلگەن. ھازىرغىچە بارتى. ئەمدى بۇلار ئۆزىنى ئۇيغۇر دېيىشكە جۈرئەت قىلالامدۇ، بۇنىڭدىن كېيىن ئۇنى بىلمەيمەن. ئەمما مۇشۇ ئۆيلىرىدە بۇلار مانداق مۇشۇ تارىخىي ئەمدى مۇزېيغا ئوخشاش ئۆزلىرىنىڭكى ساقلىغان مۇشۇنداق رەسىملىرى باركەن. دەيدۇ. ھە، ئۇنداق بولسا، مانا ئۆتۈپ كېتەي. بۇلار ئەمدى ھازىر مانا مۇشۇ بىز ئۇيغۇر دەپ نېمە قىلىۋاتقانلار. بۇلار ئەمدى ھېلىقى شامان دىنىغا ياكى بۇددىست، مۇسۇلمان ئەمەس بۇلار. ئەمما ئۆزىنى ئۇيغۇر دەپ قارايدىكەن. ئۇنىڭدىن كېيىن خۇنەن تاۋيەنگە كۆچكەن ئۇيغۇرلار، بۇلارمۇ، بۇلار ئەمدى مۇسۇلمان. بۇلار ئۆزلىرىنىڭ جامىلىرىنى قۇرۇپ، بۇ يەردە ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن كېيىن بارغانلار. بۇلارمۇ ئۆزىنىڭكى ئەجدادىنىڭ كىملىكىنى بىلىدۇ. ئەمدى بىر مەشھۇر تارىخچى بار، جيەن بوزەن، بۇمۇ ئۆزىنى ئۇيغۇر دەپ ئېلان قىلغان. شۇنىڭدىن كېيىن ئەمدى بۇلارغا بولغان قىزىقىش كۆپەيدى. بۇ ئۇيغۇرلار بۇ يەردىكى، مەسىلەن، مەسچىتلىرى باركەن، مەكتەپلىرى باركەن، بۇلارمۇ كېيىنكى ۋاقىتلاردا نېمىدىن بارغان ئۇيغۇرلارمۇ بۇلارنى زىيارەت قىلىپ، شۇنداق نېمە قىلغان، مۇشۇ دوپپىلارنى كىيىشكە باشلىغان ئىدى. خۇنەندىكى ليۇ فامىلىلىك ئۇيغۇرلار 1226-يىلى يەنە بارچۇق تېكىننىڭكى سەركەردىسى سىتەن، بۇنىڭ ئەمدى ئۇيغۇرچە قانداق تەرجىمە قىلىشنى ئۇقمىدىم، خىتايچە ماتېرىياللاردا مۇشۇنداق دەپ ئاپتۇ. قايا چىڭگىز تەرىپىدىن غەربىي خۇنەندىكى يوڭنىڭ، لىڭباۋ دېگەنگە ئوخشاش يەرلەرگە بارغان. كېيىن بۇلار ليۇ دېگەن سۆزنى فامىلە قىلىپ ئېلىپ، ئۆزلىرىنى ئەمما ئۇيغۇر دەيدۇ. ئۇيغۇر دەيدۇ. بۇلارمۇ ھازىرغىچە ياشاپ كېلىۋاتقان خەلقلەر. ئەمما مىڭ دەۋرىدە، موڭغۇللاردىن كېيىن بىلىسىلەر، مىڭ سۇلالىسى دېگەن دەۋر باشلايدۇ. بۇ چاغدا خىتاي مىللەتچىلىكى تۇنجى قېتىم بەلكىم يۈكسەلگەن دەۋرلەرنىڭ بىرسى. بۇ چاغدا ناھايىتى قاتتىق نېمە قىلغانىكەن. بۇ باشقا مىللەتلەرنى كونترول قىلىش ئۈچۈن ھەتتا ئۆزىنىڭ مىللىتى بىلەن توي قىلغۇزماي، ھازىر قىلىۋاتقىنىنىڭكى ئوخشاش قىلىۋاتقانىكەن، بەلكىم مىڭ سۇلالىسىنىڭكى قانۇنى ئېلىۋاتقان بولۇشى مۇمكىن، ئىشلىتىۋاتقان بولۇشى مۇمكىن دەپ ئويلاپ قالدىم مەن. ھەتتا ئۆزى بىلەن ئوخشاش ئېتىقادتىكى كىشىلەر بىلەنمۇ توي قىلغۇزمىغان. شۇنداق قىلىپ بۇلارنىڭ نوپۇسى بارا-بارا ئازىيىپ كەتكەن. شۇنىڭغا قارىماي يەنە ئۇلار ئۆزلىرىنى ئۇيغۇر دېيىشكە داۋام قىلغان. ئەمدى ئاناتولىيەگە كۆچۈش. ئەرەتنا بەگلىكى، بەلكى تۈركىيەدە ياشاۋاتقانلار بىلىشىڭلار مۇمكىن. موڭغۇللار ئاناتولىيەگىمۇ كەلگەن بىلىسىلەر. سەلچۇقلۇلارنى يىققان موڭغۇللار ئىلخانلى دۆلىتىنى قۇرۇپ، باتۇخان نەۋرىسى چىڭگىزخاننىڭكى ئىراقنى، باغدادنى قانداق ۋەيران قىلغانلىقىنى بىلىسىلەر. شۇ مۇشۇ ئاناتولىيەگىمۇ كەلگەن، كىچىك ئاسىياغا كېلىپ، بۇ يەردە ئىلخانلى دۆلىتىنى قۇرغان. بۇ موڭغۇللار بىلەن بىللە يەنە ئۇيغۇر سەركەردىلىرى، ئۇيغۇر ئەسكەرلىرى بىللە كەلگەن. ئۇلار بىلەن بىللە يەنە زىيالىيلار، يەنە يول كۆرسىتىدىغانلار، پۈتۈكچىلىرى، تارىخچىلىرى، ئۇيغۇر تارىخچىلىرى بىللە كەلگەن. بۇ ئەرەتنا بەي ئىلخانلارنىڭكى، سەلچۇقلارنىڭ ئاخىرقى دەۋرلىرىدە ئىلخانلارغا بويسۇنغاندىن كېيىن، بىلىسىلەر، بۇ بەيلەر ئىسيان قىلىپ، ئۆزلىرى مۇستەقىللىقنى ئېلان قىلىدۇ. شۇ چاغدا بۇ كىشىمۇ ئاناتولىيەگە كېلىپ، بۇنىڭ بىر جەريانلىرى خېلى كۆپ، مەن ماقالىدە نەشر قىلىنغانلىقى ئۈچۈن شۇ يەردىن ئوقۇۋالساڭلار بولىدۇ، بىراز قىسقارتاي، ۋاقتىممۇ قالمىدى. بۇ كىشىمۇ بىر بەگلىك قۇرىدۇ. بۇ بەگلىكنىڭ كۆلىمى ناھايىتى كەڭ. ھازىرقى مەيەردە قايسى يەرلەرنى بۇلار ئۆزىنىڭكى دۆلىتى قىلىپ قۇرغان؟ ئاناتولىيە، ئاقساراي، بايبۇرت، گۈمۈشخانە، چورۇم، قارىھىسار، جانىك، خارپۇت، نىكسار، سامسۇن، سىنوپ، ئەرزۇرۇم، قىرشەھىر، كونيا، نەۋشېھىر، بۇ يوزگات، تۇنجەلى، گىرەسۇن، مالاتيا قاتارلىق شەھەرلەرنى ئۆز ھۆكۈمرانلىقى ئاستىغا ئالغان ناھايىتى چوڭ كۆلەملىك، ناھايىتى ئەمدى چوڭ بىر بەگلىك بۇ، ئەراتنا بەگلىكى، ئۇيغۇر بەگلىكى. بۇنى قۇرىدۇ. ئۆزى 60 ياشلار ئەتراپىدا ۋاپات بولۇپ كېتىدۇ، لېكىن ئوغۇللىرى بىراز ئەقىلسىز بولغاچقا، بۇ بەگلىكنى تۇتۇپ تۇرالمايدۇ. شۇنىڭ بىلەن بۇنى بۇرھانىدىن، كادى بۇرھانىدىن دەپ بەلكى بىلىشىڭلار مۇمكىن. شۇ كىشى بۇ بەگلىكنى قولغا چۈشۈرىدۇ، كېيىنكى ۋاقىتتا يوق بولۇپ كېتىدۇ. بۇ بەگلىك بىلەن مۇناسىۋەتلىكمۇ ناھايىتى تەتقىقاتلار ئېلىپ بېرىلدى. تۈركىيەدە بىر نەچچە كىتاب يېزىلدى ۋە ئۇلاردىن قالغان نېمىلەر، ئاسارئەتىقىلەرمۇ بار. ئەمدى مانجۇلار دەۋرىدىكى كۆچۈشلەر، بۇ يەردە ئەمدى بۇنىڭدىن بىر نەچچە كۆچۈش بار. بۇ يەردە گەنسۇ گۇاجۇغا كۆچۈش. بۇنىڭكى ئەمدى ھۆججىتى بار، ماياقتا كۆرگىنىڭلاردەك، ئەنقەرە ئاناتولىيە مۇزېيىدا ساقلىنىۋاتقان شۇ چاغدىكى بۇ ئەمىر ۋاڭنىڭكى تۇرپاندىن گۇاجۇغا نېمە ئۈچۈن كۆچكەنلىكى، قانچە كىشى كۆچكەنلىكى، نېمە ئىشلارنى قىلغانلىقى، ئۇ يەردە قانداق مەھەللىلەرنى قۇرغانلىقىغا ئوخشاش تەپسىلاتلارنى بەردى. بۇمۇ تەتقىق قىلىندى. ماۋۇ ئەمدى ئالبېرت لېكوكنىڭكى تارتقان رەسىمىكەن، مۇشۇ ئوتتۇرىدا ئولتۇرغان ئەمىر ۋاڭ، بۇنىڭ بەلگىسىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن جىگدە يېغىلغا مەزگىلىدىكى سۈرگۈن ۋە كۆچۈش، بۇنى ئىپارخاندىن ھەممىمىز بىلىمىز. بۇ ئىپارخان خان خانغا بويسۇنمىغاندىن كېيىن، ناھايىتى يۇرتۇمنى ئەسلەيمەن، كۈمۈشتىن يوپۇرمىقى بار، تۆمۈردىن غولى بار، ئالتۇندىن مېۋىسى بار بىر دەرەخ بار، بەك سېغىندىم دېگەندىن كېيىن، شۇ جىگدە يوق ئىچكىرىدە، بىلىسىلەر. شۇ جىگدىنى كۆچۈرۈپ مېڭىش ئۈچۈن ناھايىتى نۇرغۇن ئادەمنى شۇلار بىلەن بىللە ئاپارغان ۋە ئۇ يەردە بېيجىڭدا بىر ئۇيغۇر مەھەللىسىنى قۇرغان. كېيىنكى ۋاقىتلاردا بۇ ئۇيغۇر مەھەللىسى يوق بولۇپ كەتتى. يەنە بىرسى ۋېيگۇڭسۇن دەپ، ئەمدى بېيجىڭدا ياشىغانلار بىلىشى مۇمكىن، ئۇيغۇرلارنىڭكى بىر ئولتۇراقلاشقان نېمىسى بارتى. خەتمۇخەت قارايدىغان بولساق، ئۇيغۇر ئېسىلزادىلىرىنىڭكى ئولتۇرغان يېرى. كېيىنكى ۋاقىتلاردا ئۇنىڭمۇ ھېلىقى ھەم خېتىنى ئۆزگەرتىپ، ھەم ئىسمىنى ئۆزگەرتىۋەتكەنلىكىنى ئاڭلىدىم. ئۇنىڭدىن كېيىن جەنۇبتىن شىمالغا مەجبۇرىي كۆچۈش، بۇنىڭدىمۇ ئەمدى نۇزۇگۇم داستانىنى بىلىمىز. يەنە مانجۇلار ئىسيان قىلغان، قەشقەردە مانجۇ خاندانلىقىغا قارشى ئىسيان قىلغانلارنى باستۇرۇش ئۈچۈن بىر تۈركۈم ئادەملەرنى شىمالغا يۆتكەيدۇ. بۇ يۆتكىلىشلەر جەريانىدىمۇ نۇرغۇن ئۆلۈم مەيدانغا كەلگەن، ئۆلۈپ كەتكەن نۇرغۇن ۋەتەنداشلىرىمىز. ئەمدى يەتتىسۇ رايونىغا كۆچۈش، يەتتىسۇ رايونىغا كۆچۈش، يەتتىسۇ رايونىغا كۆچۈش بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن قوشاقلار بار. بۇ ئەمدى يېقىنقى ۋاقىتلاردا مەيدانغا كەلگەن، بۇ ئەمدى رۇسلار بىلەن خىتايلار ئوتتۇرىسىدىكى بەزى زىددىيەتلەر تۈپەيلىدىن، رۇسىيەنىڭكى غۇلجىنى، ئىلى سۇلتانلىقىنى يوق قىلىپ، غۇلجىنى بېسىۋېلىشى ۋە ئۇ يەردىن دېھقانلارنى كۆچۈرۈپ ئاپىرىپ، تېرىقچىلىققا سېلىش ئۈچۈن ئۇلارنىڭ ئۆيلىرىنى ۋەيران قىلىش بىلەن مۇناسىۋەتلىك بىر كۆچۈش، ئۇنىڭدىن كېيىن پەرغانە ۋادىسىغا كۆچۈش ۋە قازاقىستانغا كۆچۈش. 1962-يىلى ئەمدى سون، بەلكى ئاخىرقى قازاقىستانغا كۆچۈش، ناھايىتى كەڭ كۆلەملىك كۆچۈش 1962-يىلى بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى ھازىرقى ئەھۋالىمىزغا قارايدىغان بولساق، قىسقارتىپ، ھازىرقى ئەھۋالىمىزغا كەلسەك، بۇندىن كېيىن ئەمدى ئۇنداق چوڭ كۆلەملىك كۆچۈشلەر بولمايدۇ، بولالمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھازىر ئەمدى خەلقىمىزنىڭ نوپۇسىمۇ كۈندىن-كۈنگە ئازىيىپ كېتىۋاتىدۇ. ئەمدى بىز بۇ يەرلەرگە كۆچۈپ كەلدۇق. بىز ئەمدى ئەنئەنىمىزنى مۇشۇ سىرتلاردا داۋاملاشتۇرۇپ، تىلىمىزنى داۋاملاشتۇرۇپ، بۇ تېمىلار سۆزلەنگەنلىكى ئۈچۈن مەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمەن. قىلالىساق بىز ياشايمىز ئەمدى، بولمىسا يەنە كۆچۈپ يۈرىمىز. كۆپ رەھمەت. ئىنتايىن ئەھمىيەتلىك تەتقىقاتى ۋە ناھايىتى قىممەتلىك لېكسىيەسى ئۈچۈن دوكتور مەغپىرەت كامالغا كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ئەخمەتجان قاسىمنى سۆزگە تەكلىپ قىلىمەن. ئەخمەتجان قاسىم بىزگە گېئوپولىتىكا ئىلمىغا كۆرە ئۇيغۇرلارنىڭ كەلگۈسى دېگەن تېمىدا لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. قېنى، سەھنىگە مەرھەمەت. ھەممىڭلارغا سالام. مېنىڭ ئىسمىم ئەخمەتجان قاسىم. مەن گوللاندىيەدىن كەلدىم. مەن بۇ يىل 27 ياشقا كىردىم. مەن بىرىنچى بولۇپ دوكتور ئەركىن سىدىق ئەپەندىمنىڭ مېنى مۇشۇ ماقالە يېزىشقا تەكلىپ قىلغانلىقىغا رەھمەت ئېيتىمەن. ئۇنىڭدىن سىرت ئۇيغۇر پروجېكت فوندى ھەم تۈركىيەدىكىلەر، ۋەتەنداشلار مۇشۇ پائالىيەتنىڭكى قىلىپ بەرگىنىگە شۇنداق رەھمەت ئېيتىمەن. مەن باشتا بۇ لېكسىيەنى ئىنگلىزچە سۆزلەشكە پۇرسەت بەرگەن، ئەمما ئۆزەم ھېلىقى ئۇيغۇرچە سۆزلەپ باقمىغاندىكىن، مېنىڭ بىرىنچى قېتىم سۆزلىشىم ئۇيغۇرچىدا. شۇڭا بەزەن ۋاقتىدا تەمتىرىشىم مۇمكىن. شۇڭا ئاشۇ جەھەتلەرنى توغرا چۈشىنەرسىلەر. دۇنيادىكى ئەھۋال. ئۇيغۇرلار، مەن ئۇيغۇر دەۋاسىنى قىلىۋاتقىلى 2020-يىلدىن باشلاپ بولدى. شۇڭا مەن ھەرقاچان ھەممىدىن قىسقا ئۇيغۇر دەۋانىڭ ئىچىدىكى تۇرغان بىرسى. بۇنىڭكى مەسىلىسى، بىرىنچىدىن، مېنىڭ يېشىم. مەن بۇ كىچىك ۋاقتىمدا ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىگە ئاپام كىرگۈزمەيتتى. مېنىڭ ئاپامنىڭ ئىسمى ئاسىيە ئۇيغۇر. بەزەنلەر مېنى ئاشۇ جەھەتتىن تونۇشۇڭلار مۇمكىن. رەھمەت. ھازىر ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى قىلغان چاغدا، مېنىڭ ئۆزۈمنىڭ تۇتىدىغان كەسپىم قانۇن. ھەم قانۇن بىلەن سىياسەتنى ئايرىيالمايمەن. قانۇن بىلەن سىياسەتنىڭكى بىر-بىرسى بىلەن بەك ئالاقىسى چوڭ. بولۇپمۇ ھازىر دۇنيادا يۈز بېرىۋاتقان ئىشلار، دۇنيادىكى بولۇۋاتقان ئوخشىمىغان كرىزىسلار. رەسىمنى كۆرۈۋاتىسىلەر. بىرىنچىدىن، ھازىرقى بولۇۋاتقان ئۇكرائىنا ئۇرۇشى، رۇس تاجاۋۇزچىلاردىن بولۇۋاتقان ئۇرۇشى، يەنە كىلىماتنىڭ ئۆزگىرىشى، دۇنيادىكى گېئوپولىتىكىيە، دۇنيادىكى چوڭ كۈچلەرنىڭكى بىر-بىرسىگە قارشى يەنە قايتىدىن سوغۇق ئۇرۇشى باشلىغاندەك نېمە بولدى. ئانىڭدىن سىرت، يەنە پۇل پاھالىقى توغرۇلۇقمۇ شۇنداق ئۆزگىرىش بولۇپ كەتتى دۇنيادا. شۇ مەسىلە بىلەن لېكسىيەدە سۆزلەيدىغان تېمىلىرىم، باشتا تونۇشتۇرۇشنى نېمە قىلىپ بولدۇم. شۇڭا ياۋروپانىڭ ستراتېگىيەلىك ئاپتونومىيەسى توغرۇلۇق، ئۇنىڭدىن سىرت مۇستەبىت دۆلەتلەرگە بارغانسېرى بولغان ئېھتىياجىمىز، ئۇنىڭدىن سىرت ئۇيغۇرلار ۋە ئاتلانتىك ئوكيان ھەلقىدىكى ھەمكارلىق، ئاخىرىدا كېلەچەك. باشتىكى ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى تېما سىياسەت ئارقىلىق، سىياسەت توغرىسىدا بولىدۇ. ئەڭ ئاخىرقى بەشىنچى تېما قانۇن تەرەپتىن بولىدۇ. بىرىنچى توختاپ يۈرىدىغان تېمام ياۋروپانىڭ ستراتېگىيەلىك ئاپتونومىيە. ياۋروپانىڭ ستراتېگىيەلىك ئاپتونومىيە دېگەن سۆز 2017دىن باشلىغان. نېمىشقا؟ چۈنكى شۇ چاغدا ئامېرىكىدا بىر ئوخشىمىغان بىر پىرېزىدېنت سايلانغان. ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى 1990-يىلدىن كېيىن ئاساسىي جەھەتتىن ياۋروپا بىلەن ھەمكارلاشقان، ھەمكارلىشىشقا شۇنداق ئەھمىيەت بەرگەن پىرېزىدېنتلەر بولغان. لېكىن 2017-يىلدا، 2016-يىلنىڭ ئاخىرى، 2017-يىلى باشقا بىر پىرېزىدېنت چىققان، ئۇنىڭ ئىسمى دونالد ترامپ. ياۋروپا ستراتېگىيەلىك ئاپتونومىيە شۇ چاغدىن باشلاپ ياۋروپالىقلارنىڭكى كاللىسىغا كەلگەن. چۈنكى ئۇلار ھېس قىلغان، ئامېرىكىلىقلارغا ئۇنداق مەڭگۈلۈك ئۇنداق ئىشەنچ قىلساق بولمىغۇدەك. چۈنكى ئامېرىكىدا ئاشتاق بىر دونالد ترامپتەك ئادەم چىقىپ قالسا، ئۆزىمىزگە خەتەر بولۇپ قالىدىكەن. شۇ ياۋروپانىڭكى ستراتېگىيەلىك ئاپتونومىيەسى دېگەن نەرسە 2-ئاينىڭ 24-ى، 2022-يىلدىكى 2-ئاينىڭ 24-ى تېخىمۇ بىر ئەمەلىي پىلانغا ئېرىشتى. چۈنكى پۇتىن 2-ئاينىڭ 24-ى رۇسىيەدىن ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى. شۇ ھۇجۇمدىن باشلاپ ياۋروپانىڭ ئۆزىنىڭكى دۆلەت مۇداپىئە جەھەتتىن شۇنداق ئاجىز ئىكەنلىكىنى ھېس قىلدى. شۇڭا بۇ يەردىن كۆرەلەيسىلەر. نېمىشقا؟ چۈنكى 1990-يىلى بېرلىن، 1989-يىلى توغرا. بېرلىن تېمى ئۆرۈلگەن چاغدا، ياۋروپادىكىلەر ئۆزىنىڭكى دېموكراتىيىگە ئەھمىيەت بېرىپ، لېكىن دۆلەت مۇداپىئەسى توغرۇلۇق ئۇنداق جىق ھېلىقى ئەھمىيەت بېرىپ كەتمىگەن. نېمىشقا؟ چۈنكى ئامېرىكىنىڭكى دۆلەت مۇداپىئە كۈنلۈكى بار. توساپ تۇرىدۇ. شەرقتىن كەلگەن كوممۇنىزم يا شەرقتىن كەلگەن خەتەرلەرنى. لېكىن شۇنىڭدا سىلەرگە ئالدىنقى، ھازىر دېگەندەك، دونالد ترامپ چىققاندىن كېيىن ئۆزگىرىشكە باشلىدى. چۈنكى دونالد ترامپ ئۇ مۇناسىۋەتنى ئاساسىي جەھەتتىن بۇزۇۋەتتى دېسەم بولىدۇ. ما رەسىمدە كۆرەلەيسىلەر، بولۇپمۇ سول تەرەپتىكى رەسىملەر ياۋروپادىكى ستراتېگىيەلىك ئاپتونومىي دۆلەتلەرگە قانچىلىك مۇھىم. قىزىل دۆلەتلەر ئاساسىي جەھەتتىن ئۇنچىلىك بەك مۇھىم ئەمەس دەپ قارايدۇ. كۆك دۆلەتلەر ئاساسىي جەھەتتىن بەك مۇھىم دەپ قارايدۇ. بۇنىڭمۇ تارىخىي كۆرۈنۈشى بار. مەسىلەن، كەپ گوللاندىيە، ئەنگلىيە، پولشا، ئاندىن شىۋېتسىيە دېگەن ترانس ئاتلانتىك بولغان بىر دۆلەتلەر تارىختىن بۇيان. شىۋېتسىيەدىن باشقا ئەمدى. ھازىر كۆرۈۋاتسىلەر، ئۇكرائىنا ئۇرۇشىدا پولشا بەك جىق ياردەم قىلىۋاتىدۇ. لېكىن پولشانىڭ ئۆزىنىڭكى دېموكراتىيىسى ئۇنداق، ھەقىقىي دېموكراتىيىمۇ ئۇنداق ئەمەس ئەسلىدە. دېموكراتىيىسى ياۋروپانىڭ ھەممىدىن ئارقىدا تۇرىدىغان بىر دېموكراتىيە ئەسلىدە. گوللاندىيە، مەن تۇرۇۋاتقان گوللاندىيە، بىز تارىختىن بۇيان بىزنىڭ دۆلىتىمىز، گوللاندىيە دۆلىتىمىز ترانس ئاتلانتىك بولغان دۆلەت. شۇڭا ئەنگلىيە ئەينى ۋاقىتتا ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كەتكەن چاغدا گوللاندىيەلىكلەر بەك ئەپسۇسلانغان ھەم كۆڭلى يېرىم بولغان. چۈنكى ھازىر ياۋروپادىكى سىياسەتنى ئاساسىي جەھەتتىن بېرلىندىن ھەم پارىژدىن بېكىتىلىدۇ. چۈنكى پارىژ بىلەن پارىژدىكى، فرانسىيە، گېرمانىيە ئىككى چوڭ دۆلەت، چوڭ ھوقۇقى بار ھەم سۆزلەيدىغان كۈچى بار ياۋروپا ئىتتىپاقىدا. ياۋروپا ئىتتىپاقىدا 27 دۆلەت بار ھازىر، بۇرۇن 28 ئىدى. لېكىن ھازىرقى شۇ ئۆزگىرىشنى نەدىن كۆرەلەيمىز دېسىڭىز، ئوڭ تەرەپتىكى رەسىم ھېلىقى گېرمانىيەنىڭكى چانسلېر دەيدۇ، ئىسمى ئولاف شولتس. بۇ ئادەم 2022-يىلى ئۇكرائىنا ئۇرۇشى باشلىغاندىن كېيىن دۆلەت مۇداپىئەگە 100 مىلياردتىن مەبلەغ قوشقان. بۇ تارىختىن بولۇپ باقمىغان بىر ئەھۋال ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن. چۈنكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى سەۋەب بولغان دۆلەت نازى، دەل نازى گېرمانىيە. شۇ گېرمانىيە شۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى دۆلەت مۇداپىئەسىگە ئۇنداق جىق ئەھمىيەت بېرىپ كەتمىگەن ھەم ئەھمىيەت بېرىشتىن قورقىدۇ. چۈنكى ئىككى قېتىم شۇنداق ئەھمىيەت بەرگەن، ئىككى قېتىم دۇنيا ئۇرۇشى قوزغالغان. شۇڭا زايتېنۋېندې دېگەن گېرمانچە، ياقى، ۋاقىت ئۆزگەردى دېگەن گەپ. شۇڭا مۇشۇ ئادەم بىر تارىخىي بىر ئۆزگىرىشنى ئەمەل قىلدى گېرمانىيەدە. لېكىن بۇ ستراتېگىيەلىك ئاپتونومىيە دېگەن نەرسە شۇنداق نەزەرىيەدە شۇنداق ياخشى بولغان بىر تېما بولغانلىقى بولسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە ئۇنداق تېز بولۇپ بولالمايدۇ. چۈنكى رەسىمدە كۆرسىلەر، ھۆكۈمەتتىن بېرىلگەن دۆلەت مۇداپىئە قورال جەھەتلەردىن ئاساسىي جەھەتتىن ئامېرىكا بېرىۋاتىدۇ. ھەم ئىقتىسادنى ياۋروپادىن بېرىۋاتىدۇ، لېكىن ئاساسىي جەھەتتىكى دۆلەت مۇداپىئەسى توغرۇلۇق ھەم ئۇكرائىنانىڭكى ئۆزىنى قوغداش جەھەتتىكى ماللارنى، قوراللارنى، ئوقلارنى، تانكلارنى ئاساسىي جەھەتتىن ئامېرىكا بېرىۋاتىدۇ، يا بولمىسا ئامېرىكا يېرىمدىن جىقراقنى بېرىۋاتىدۇ. شۇڭا بۇ ياۋروپانىڭكى مۇشۇ رۇس بىلەن ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىنكى بولغان بىر سۆزى، بىز گېئوپولىتىكىيەدىكى ئۇزۇن مۇددەتلىك ئۇخلاشتىن ھازىر ئويغاندۇق دەپ دېدى. نېمىشقا؟ چۈنكى 90-يىللاردىن كېيىن ياۋروپادىكى دۆلەتلەر ئۆزىنىڭكى دۆلەت مۇداپىئەسىگە ئۇنداق جىق ئەھمىيەت بېرىپ كەتمىگەن. ناتو دېگەن ئورگانىزاتسىيەنى بىلىسىلەر. شۇنىڭدا توختامدا يېزىلغان، چوقۇم دۆلەتنىڭكى 2% ئىقتىساد مەنپەئەتىنى، ئىقتىسادىنى دۆلەت مۇداپىئەگە تۆلىشىڭلار كېرەك دېگەن. لېكىن 2019-يىلغىچە، 2022-يىلغىچىمۇ ئاساسىي جەھەتتىن يېرىمدىن جىقراق دۆلەتلەر ئۇنىڭغا تۆلەپ بولالمىغان. گوللاندىيەمۇ ئاشۇ تۆلەپ بولالمىغان دۆلەتلەرنىڭ ئىچىدىكى بىر دۆلىتى. ھازىر مۇشۇ ئۇرۇش بىلەن بولغانلىقى ئۈچۈن جىق دۆلەتلەر ئۆزىنىڭكى دۆلەت مۇداپىئەگە ئەھمىيەت قىلمىسا، مەبلەغ سالمىسا، ئۆزىنىڭكى ياشاش ئۇسۇلى، قىممەت قارىشى، دېموكراتىيىگە چوڭ خەتەر بېرىدىغانلىقىنى ھېس قىلدى. شۇڭا مۇشۇ جەھەتتىن يەنە توختايدىغىنىم، بىزنىڭكى تەقدىرىمىز ئۇكرائىنا خەلقى بىلەن ئوخشاش، ئىككىمىزنى، ئىككى دۆلەتنىڭكى پايتەختنىڭكى، ھەمدە ئۈرۈمچىنى پايتەخت دەپ دېسەك، ۋەتىنىمىزنىڭكى ئارىلىقى 4000 كىلومېتىردەك كېلىدىكەن، 4300 كىلومېتىردەك. ئاندىن كېيىن، شۇڭا مەن ھازىرغىچە تۇتۇۋاتقان ئورنۇم، دۆلەت مۇداپىئە مۇھىم. ياۋروپالىقلارنىڭكى ئۆزىنىڭكى ياشاش ئۇسۇلى، قىممەت قارىشى، دېموكراتىيىسىنى ساقلاش ئۈچۈن مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىنى چوقۇم يېڭىش كېرەك. ئەگەر بۇنى يەڭمىسە، رۇسلار ئۇتۇۋالسا، ئۇنىڭغا بەرگەن ئوخشىمىغان سىگناللار بولىدۇ. بىرىنچىسى، مۇشۇ ئۆزىنىڭكى ياشاش ئۇسۇلىنى، قىممەت قارىشىنى ئاشۇ بىر دۆلەتنى قۇربان قىلىپ، ئۆزىنى قوغدىيالمىغانلىق بىر سىگنال بېرىلىدۇ. ئىككىنچىدىن، باشقا دىكتاتور دۆلەتلەرگىمۇ بىر سىگنال بېرىلىدۇ. ئەگەر سەن ھېلىقى يادرو قورال بولسا، لۈكچەكلىك قىلساڭ، باشقا دۆلەتلەرگە كىرىپ ھۇجۇم قىلىپ، دۆلەتلەرنى ئەلۋالساڭ، غەربتىكىلەر ھېچنېمە قىلالمايدىكەن، چۈنكى دېموكراتىيەنىڭكى قىممىتى قالمايدۇ، ئۇ چاغدا كىشىلىك ھوقۇقنىڭكى، قىممەت قاراشنىڭكى ھوقۇقى قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ھازىرغىچە، يەنە بىر قېتىم دەپ ئۆتەي، مېنىڭكى كۆز قارىشىمدا ئۇكرائىنالىقلارنىڭ كەلگۈسى پارلاق بولسا، ئۇيغۇرلارنىڭكىمۇ كەلگۈسى پارلاق بولىدۇ. چۈنكى مۇشۇ جەڭنى چوقۇم غەرب رۇسىيەگە قارشى ئۇتۇش كېرەك. ئىككىنچىدىن، ئۇ بىر تەسرەك، مۇرەككەپرەك ئەھۋال. ئۇ ھېلىقى ياۋروپا ئىتتىپاقىنى بىلىسىلەر. ياۋروپا ئىتتىپاقى سىرتتىكى دۆلەتلەرگە دېگەن چاغدا ئۆزىنىڭكى قىممەت قارىشىنى، كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە توغرۇلۇق نەرسىلەرنى باشقىلارغا دەيدۇ. لېكىن ئۇ قاراشلارنىڭ، ئۇ ھېلىقى دېموكراتىيەنىڭكى، كىشىلىك ھوقۇقنىڭكى قىممىتى قالمايدۇ، ئەگەر سىز ئاشۇ پىرىنسىپلارغا ھېلىقى ھۆرمەت قىلمايدىغان دۆلەتلەر بىلەن توختىماي بىزنېس قىلسىڭىز يا بولمىسا توختام تۈزسىڭىز. مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن ئاشۇ نەرسە بەك ئايان بولدى. نېمىشقا؟ چۈنكى گوللاندىيە ھەم ياۋروپا ئىتتىپاقى ئۇرۇشتىن كېيىن ئۆزىنىڭكى رۇسىيەدىن ئالغان گاز نەرسىلىرىنى توختاتتى. مەسىلەن، كەپ گېرمانىيەنىڭكى 60 پىرسەنتى گازى رۇسىيەدىن چىقتى ئۇرۇشتىن بۇرۇن. ھازىر ئاساسىي جەھەتتىن رۇسىيەدىن گاز ئالمايدۇ. لېكىن بۇ گازنى ھازىر نەدىن ئالىدۇ؟ قاتار يا بولمىسا ئەزەربەيجان يا بولمىسا باشقا دۆلەتلەردىن ئالىدۇ. لېكىن ئۇ دۆلەتلەردە كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە دېگەن نەرسە ياۋروپانىڭكى ئۆزى تارقىتىۋاتقان ئاشۇ پىرىنسىپى يا بولمىسا ئاشۇ دېموكراتىيە ئىدېئالىغا ئوخشىمايدۇ. شۇڭا ئۆزىنىڭكى پوزىتسىيەسىنىمۇ ئازراق ئاجىزلاشتۇرۇۋەتتى دەپ قارايمەن. لېكىن ئوخشاش ۋاقىتتا بىر رېئاللىق بار. ئۇ رېئاللىق نېمە دېسە، كىلىمات ئۆزگىرىش. كىلىمات ئۆزگىرىشنىڭكى ئالدىنى ئېلىش، كىلىمات ئۆزگىرىشنىڭكى تاقابىل تۇرۇش، شۇ جەھەتتە بىزگە بەك جىق كانۋاي لازىم دېدى، rare earth material دەيدۇ، يەردىن چىقىدىغان نەرسىلەر. ئۇ يەردىن چىقىدىغان نەرسىلەر، ھېلىقى، مەسىلەن، گەپ مۇشۇ ئېنېرگىيە transition دەيدۇ. ئېنېرگىيە يۆتكەش. مەسىلەن، گەپ گوللاندىيەدە، مەسىلەن، 2050-يىلى بىز گاز ئىشلەتسەك بولمايدۇ، 2050-يىلدىن كېيىن. چوقۇم گازنى توختىتىشىمىز كېرەك. ھەم بەزەن چوڭ شەھەرلەرگە، ياۋروپادىكى چوڭ شەھەرلەرگە، مەسىلەن، ئامستېردام يا بولمىسا لوندون يا بولمىسا بېرلىن دېگەن شەھەرلەردە بەزەن ماشىنىلىرىڭىز 10 يىلدىن ئېشىپ كەتسە، يا بولمىسا 5 يىلدىن ئېشىپ كەتسە، يا بولمىسا بەزەن مۇھىتقا بۇلغايدىغان بىر نېمىلەر بولسا، كىرەلمەيسىز شۇ شەھەرلەرگە. شۇ ياۋروپا ھازىر بەك جىق مۇشۇ كىلىمات ئۆزگىرىشىنى تاقابىل تۇرۇش ئۈچۈن شۇنداق جىق ئەھمىيەت بېرىۋاتىدۇ. لېكىن ئوخشاش ۋاقىتتا ئاشۇ كىلىمات ئۆزگىرىشكە ئەھمىيەت بېرىدىغان، كىلىمات ئۆزگىرىشكە ياردەمچى بولىدىغان، كىلىمات ئۆزگىرىشكە لازىم بولىدىغان نەرسىلەر خىتايدىن چىقىدۇ. ھەم خىتايدىكىلەر 97 پىرسەنتنى قىلىدۇ. ھازىر مانا رەسىمدىن كۆرسەڭلار. ئاساسىي جەھەتتىن كىشىلىك ھوقۇق يوق ھەم دېموكراتىيە يوق دۆلەتلەردىن چىقىدۇ. مەن مۇشۇ كارتىنى ياسىغان ھېلىقى ئەقىل ئامبىرىدىكى دىرېكتور بىلەن پاراڭلاشقان مۇشۇ جەھەتلەر گوللاندىيەدىن. مۇشۇلارمۇ، مۇشۇلارنى، مۇشۇ جەھەتلەردىن توقۇلۇپ چىققان ھەم گوللاندىيە ھۆكۈمىتىگە مۇشۇ توغرۇلۇق مەقسەتلەرنى بەرگەن. مەسىلەن، گەپ، ھازىر كۆرۈۋاتىسىز، خىتايدىن ئاساسىي جەھەتتىن ھەممە نەرسە چىقىدۇ. ئۈستىدە نېمە ئىكەنلىكىنى كۆرۈۋالالايسىز، لېكىن مەن ئۇنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسىنى بىلمەيمەن، كەچۈرۈڭلار. ھازىر ئافرىقىدا كۆرۈۋاتىسىز، كوبالت دېگەن نەرسە چىقىدۇ. لېكىن ئۇ دۆلەتلەردە ئاساسىي جەھەتتىن كىشىلىك ھوقۇق دېگەن نەرسە يوق، لېكىن ياۋروپاغا ئاشۇ نەرسە لازىم. ياۋروپاغا لازىم. لېكىن rare earth material دېگەن نەرسە ياقى جىق كۆرۈلمەيدۇ دەيدۇ، لېكىن ئەمەلىيەتتە ئۇ نەرسە دۇنيانىڭ ھەر قانداق يەرلىرىدە بار، لېكىن ئۇنى قورۇش ئۈچۈن ياقى مۇھىتنى بۇزغايدۇ. شۇڭا ياۋروپادىكىلەر ئۇنىمايدۇ ئۇنىڭغا. شۇڭا ياقى ئىشنىڭ تەسنى سىرتتا قىلغۇزۇپ، مېغىزنى ئۆزىنى ئەۋالىدىغان ئىشلارغا ھازىر كۆرۈنۈپ قالدى ئەمەسمۇ؟ شۇڭا مۇشۇ كىلىمات ئۆزگىرىشىنىڭ ئىچىدە. شۇڭا ھازىرقى ياۋروپادىكى بولۇۋاتقان سۆھبەتلەر، سىياسەتلەر ئاشۇ يەردىن چىقىرىلغان پروجېكتلەرنى ياۋروپاغا قايتۇرۇش. ئۈچىنچىدىن، ترانسئاتلانتىك بىرلىشىش، ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا بىرلىكتە بىر تەڭ نېمە قىلساق دەپ قىلغان بىر ھېلىقى قىسىم بار ماقالىنىڭ ئىچىدە. نېمىشقا دېسە، بەزەن ۋاقىتتا بىزنىڭكى ياۋروپادا جىق قانۇنلارنى، مەسىلەن، قانۇنلار چىقىرىلىپ قالسا، ئۇ قانۇنلارنى باشتا ئاساسىي جەھەتتىن ئامېرىكىدىن ئالىدۇ، يا بولمىسا ئامېرىكىدىن بەزەن قانۇنلار چىقىپ قالسا، شۇ قانۇنلارنىمۇ كېيىن ھېلىقى ياۋروپا دۆلىتىدىن ئېلىنىدۇ. چۈنكى ئامېرىكا بىر دۆلەت، لېكىن ياۋروپا ئىتتىپاقى 27 دۆلەت. بىزنىڭكى قانۇن ئالىدىغان ھېلىقى يولىمىز بەك ئۇزۇن. بىز پۈتۈن فېدېراتسىيەدىنلا، ھېلىقى ياۋروپا ئىتتىپاقىدىنلا بېكىتەلمەيمىز. چۈنكى 27 دۆلەت ماقۇل دېيىشى كېرەك. شۇڭا ئاشۇ جەھەتلەردە ئامېرىكىدىن، كانادادىن ياشاۋاتقان ئۇيغۇرلار بولسا، بەكرەك ياۋروپادىكى، بولۇپمۇ ياشلار جىقراق پاراڭلىشىپ تۇرساق، مۇشۇ سىياسەت توغرۇلۇق، سىياسەت قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ چۈنكى كىچىككىنە سىياسەت ئۆزگىرىشمۇ بىزگە، مەسىلەن گەپ، ياۋروپادا ئىشلىمىگەن قانۇنلار ئامېرىكىدا ئىشلىشى مۇمكىن، لېكىن ئامېرىكىدا ئىشلىمىگەن قانۇنلار بىزدە ئىشلىشى مۇمكىن. ئاشۇ توغرۇلۇق كۆپرەك پاراڭلاشساق، ئاشۇ توغرۇلۇق كۆپرەك مۇڭداشساق، مەنچە، مۇشۇ ئۇيغۇرلارنىڭ كەلگۈسى ئۈچۈنمۇ شۇنداق ياخشى پايدا بولىدۇ دەپ قارايمەن. ھازىر ئۆزۈمنىڭكى كەسىپ توغرۇلۇق بىر نەرسە سۆزلەيمەن. ئۇ بىزنىڭكى ئاساسىي قانۇنغا ئېھتىياجىمىز. ئاساسىي قانۇن، مەن ھازىر ئەڭ ئاخىرقى يىلدا ئوقۇۋاتىمەن، ماستېرلىقتا، ئۇترېخت ئۇنىۋېرسىتېتىدا. ئاساسىي قانۇن ئۆگىنىۋاتىمەن، گوللاندىيەنىڭ ئاساسىي قانۇنى. مەن بىرىنچى قېتىم ئاساسىي قانۇن دەرس ئالغان چاغدا، مېنىڭ مۇئەللىمىم بىزدىن سورىغان، ئاساسىي قانۇن دېسەم، سىلەرنىڭ كاللاڭلارغا نېمە كېلىدۇ دېگەن سوئالنى قويغان. ئوخشىمىغان ئادەملەر سوئال جاۋاب بەرگەن. كونا كىتاب دېگەن، بىزنىڭكى ھوقۇقلىرىمىز يېزىلغان دېگەن، ئاندىن كېيىن بۇرۇندىن دېگەن بولسا شۇ نەرسە يېزىلغان دېگەن، قىممەت قاراش يېزىلغان دېگەن، دېموكراتىيە دېگەن، سىياسەت دېيىلگەن. بىزنىڭ مۇئەللىم ھەممىسى توغرا دەيدۇ. چۈنكى گوللاندىيەنىڭكى ئاساسىي قانۇنىسى ئوڭ تەرەپتە كۆرسە، De Nederlandse Grondwet دەيدۇ. ئۇ قانۇن دۇنيانىڭ ئاساسىي جەھەتتىكى ھەممىدىن بىر كونا ئاساسىي قانۇن دەپ قارايدۇ. بۇ ئاساسىي قانۇننى چىقارغاندا، بىر ئاساسىي قانۇننى چىقارغان چاغدا بىر ھېكايە بار، مەسىلەگە، دەپ بىزنىڭ ئۇيغۇرلارغا بەك ماس كېلىدۇ دەپ قارايمەن. گوللاندىيەلىكلەر 1500-يىللىرىمۇ ئۇلارنىڭكىمۇ بىر ئورتاق دۈشمىنى بارتى. لېكىن ئۇ دۈشمەن ئادەم ئەمەستى، سۇتى. چۈنكى گوللاندىيەنى بىلىسىلەر، گوللاندىيەنىڭكى يەرى ئاساسىي جەھەتتىن دېڭىزنىڭكى تۆۋەندە تۇرىدىغان بىر دۆلەت. شۇڭا نېدېرلاند دەيدۇ، نېدېرلاند دېگەن تۆۋەن دۆلەتلەر دېگەن گەپ. بۇ دۆلەتلەر، بۇ گوللاندىيە دۆلىتىدە بەك جىق ئوخشىمىغان قاراشلار بارتى. ھېلىقى ئوخشىمىغان قاراشلار، ئوخشىمىغان پىكىر قىلىدىغانلار، ئوخشىمىغان نەرسىلەر. لېكىن شۇ ۋاقىتتا بىر تېرىم ھېلىقى پەيدا بولغان. ئۇنى، خاتا. ئۇنى پولدېر پولىتىك دەيدۇ. پولدېر پولىتىك دېگەن نېمە دېسە، ھېلىقى ئۆزىنىڭكى مەنپەئەتىنى، ئۆزىنىڭكى نىشانىنى باشقا شەرت قىلىپ قويۇپ تۇرۇپ، ئۆزىنىڭكى ئورتاق دۈشمەنگە قارشى بىر ئورۇندۇقتا ئولتۇرۇپ، يا بولمىسا بىر يەردە ئولتۇرۇپ، ئاشۇ ئىشنى ھەل قىلىش. شۇنىڭدىن كېيىن ھازىرغىچە ئاشۇ كۈلتۈر، ئاشۇ ترادىتسىيە، ئاشۇ ھېكايە ھازىرغىچە گوللاندىيەنىڭكى سىياسىتىدە بار. چۈنكى گوللاندىيەنىڭكى پارلامېنتتا 150 ئورۇندۇق بار. گوللاندىيەنىڭكى پارلامېنت دېموكراتىيەسى سىستېمى ۋەكىللىك دېموكراتىيە دەيدۇ، representative democracy دەيدۇ. ئۇنىڭدىكى مەنىسى نېمىسى، ياقى گوللاندىيەدە پارلامېنت بار. پارلامېنتنىڭ ئىچىدە ئوخشىمىغان پارتىيەلەر بار. مەسىلەنكى، ئامېرىكىدا ھەم ئەنگلىيەدە ئىككى پارتىيەلىك دېموكراتىيە بار. بىزنىڭ گوللاندىيەدە ھازىر پارلامېنتتا 22 پارتىيە بار. شۇڭا ئۇ جەھەتتە ئوخشىمايدۇ. نېمىشقا؟ چۈنكى مۇشۇ گوللاندىيەنىڭكى دېموكراتىيە تارىختىن مۇشۇنداق كەلگەن، مۇشۇنداق ئوخشىمىغان يوللاردىن يېتىلىپ چىققان. گوللاندىيە ئاز سانلىق مىللەتلەرنىڭكى دۆلىتى دەيدۇ ياۋروپادا. نېمىشقا؟ چۈنكى ھەر قانداق قاتلامدىكى چىققان ئۇيغۇرلارنىڭ، ھەر قانداق قاتلامدىن چىققان خەلققە بىر ۋەكىل بار، ئاشۇ گوللاندىيەنىڭ پارلامېنتىنىڭ ئىچىدە. شۇڭا گوللاندىيەدە 150 ئورۇندۇقنىڭ ئىچىدە بىز گوللاندىيەدە ھۆكۈمەت تاللىمايمىز، مىنىستىر پىرېزىدېنت تاللىمايمىز. بىز پەقەت 150 ۋەكىلنى بېلەت تاشلايمىز. ئۇلار بىزنىڭ نامىمىزدا ھۆكۈمەت قۇرىدۇ. ئۇ ھۆكۈمەت قۇرغان چاغدا، ياقى، جىق سانلىق، مەسىلەن، گەپ، 150نىڭ ئىچىدە چوقۇم 77، 78 تا ئورۇندۇققا ئېرىشىشىڭىز كېرەك. بولمىسا ھۆكۈمەت قۇرالمايسىز. شۇڭا ئاساس جەھەتتىن گوللاندىيەنىڭ ھۆكۈمىتى تۆت يا بولمىسا بەش پارتىيەدىن چىقىدۇ. شۇڭا گوللاندىيەدە، مەسىلەن، گەپ سىياسەت جەھەتلەردىن، سايلامدىن بۇرۇن، ياقى، سايلامدىن بۇرۇن، ياقى، چىقارغان نەرسىلەردە كۆرسىڭىز، بىز مانداق قىلىمىز، بىز ئانداق قىلىمىز دەپ ئوخشىمىغان پارتىيەنىڭكى پىكرى بولىدۇ. لېكىن گوللاندىيەنىڭ تارىخىدا بىر قېتىممۇ بىر پارتىيە 78 ئورۇندۇق ئەپ باققان تارىخ يوق. شۇڭا ھەر قېتىم باشقىلار بىلەن ئورۇندۇقتا ئولتۇرۇپ پاراڭلىشىدۇ. بەزەنلەر جىقراق ئۆزىنىڭكى ئىدىيەلىرىنى دېيەلەيدۇ. ئانكەن شۇ تۆتىسى بىر يەردە ئولتۇرۇپ، ھېلىقى شۇ بىر ھۆكۈمەت قۇرىدۇ. بىز ۋەكىللەرنى تاللايمىز، ۋەكىللەر بىز ئۈچۈن ياقى ھۆكۈمەت قۇرۇپ بېرىدۇ. ئەگەر ھۆكۈمەت ياخشى ئىش قىلمىسا، پارلامېنتتىن ئاشۇ ھۆكۈمەتنى ياقى ئەپ تاشلايدىغان ھوقۇقى بار. ئەمدى بۇنىڭكى دەيدىغان سەۋەبىم نېمە دېسەڭلار، مەن دەۋاغا يەنە بىر قېتىم دېسەم، كىرگىلى 3 يىلدىن ئېشىپ قاپتۇ. 2020-يىل باشتا كىرگەن، 3 يىل بوپتۇ. 3 يىلدىن كىرگەندىن ياقى، ھەم ئۇنىڭدىن بۇرۇنمۇ ئاڭلىغان ھەممىدىن جىق نەرسە ئۇيغۇر دەۋاسىدىكى، بىزدە بىرلىك يوق دېگەن بىر نەرسە بار. ئاندىن كېيىن ئۇنىڭدىن بىزگە بىر كۈچلۈك بىر لىدېر يوق دېگەن نەرسىلەر بار. ھەم ئۇنى كەمچىلىك دەپ قارىمايمەن. چۈنكى گوللاندىيەنى مىسال قىلساق، ياقى ئوخشىمىغان پىكىردىكىلەر ھەم بىر تال چوڭ كۈچلۈك لىدېرسى بولمىسىمۇ، شۇنداق ياخشى دېموكراتىيە بولۇپ چىقالايدۇ. مەنچە بىز ئۆزىمىزنىڭكى، مەنچە بىزدە بىرلىك بار. لېكىن بىرلىك دېگەن سۆزنىڭكى مەنىسى ئوخشىمىغان ئادەملەر ئوخشىمىغانچە تەپەككۇر قىلىشى مۇمكىن. بىزنىڭ بىرلىكىمىز نېمە دېسەڭ، بىزنىڭ بىرلىكىمىز ئاساس جەھەتتىن ھەممىمىز ئۆزىمىزنىڭكى ئايرىم دۆلىتى بولۇشىنى خالايمىز، شەرقىي تۈركىستان بولۇشىنى خالايمىز. لېكىن ئوخشىمايدىغان يېرىمىز قانداق دۆلەتنى ئازاد قىلىش، يا بولمىسا قايسى ئۇسۇلدا دۆلەتنى باشقۇرۇش، شۇ جەھەتلەردە بىزنىڭ ئوخشىمايدىغان يېرىمىز بار. ھەم ئوخشىمىغان پىكىرلەرنى نەچچە قېتىم مانا شۇ مەندىن بۇرۇن چىققان لېكسىيە سۆزلەيدىغان مۇئەللىملەردىن ئاڭلىدىم. بەزەن ۋاقىتتا دېدى، بىزنىڭ ئوخشىمىغان پىكىرلىرىمىز بار، باشقىلار بىزنى كەمسىتىمىز دەپ. ئاشۇ كەمسىتىشنى توختاتساق، چۈنكى ئوخشىمىغان پىكىر بىز ئۈچۈن بىر بايلىق. چۈنكى ئوخشىمىغان پىكىردىكىلەر بولسا، ئوخشىمىغان نەرسىلەرنى ئاڭلىيالايمىز، ئوخشىمىغان نەرسىلەر بىلەن ئولتۇرۇپ بىر نېمە قىلالايمىز. بىزنىڭ تارىختىن بۇيان ئۇنداق كۈچلۈك لىدېر، يېقىنقى زاماندىن باشلاپ ئۇنداق كۈچلۈك لىدېر بولماسلىقىدىكى سەۋەب مېنىڭچىمۇ ئۇنداق ئەسكى ئىش دەپ قارىمايمەن. چۈنكى بىز ئۇنداق قاراپ باقسام، بىزنىڭ جەمئىيىتىمىزدە بىز ئوخشىمىغان پىكىرلەرنى ئاساس جەھەتتىن ھۆرمەت قىلىدىكەنمىز. لېكىن ئاشۇ ھۆرمەت قىلىش يولىدا بىر بىرلىكنى تاپساق، گوللاندىيەنىڭ ھۆكۈمىتىگە ئوخشاش، چۈنكى ھېچقانداق دۆلەت 78 ئورۇندۇقنى ئېلىپ، ئۆزى يالغۇز دۆلەتنى باشقۇرۇپ بولالمايدۇ. ھەم ئۇيغۇرلارنىڭكىمۇ ئاشۇ يەردە مەن پاراللېل كۆردۈم. بىزمۇ بىر تەشكىلات يا بولمىسا بىر ئادەم ئۆزى يالغۇز نېمە قىلىپ بولالمايدۇ. چۈنكى بىز ئۇيغۇرلار تارىختىن بۇيان بىز ئوخشىمايمىز بىر-بىرسىمىزگە. بەزەنلەر باشقا يەردىن كېلىدۇ، پىكىر قارىشىمىز ئوخشىمايدۇ. ئۇ دېگەن دېموكراتىيە، بىز ھەممىمىز ئىنتىلىدىغان دېموكراتىيەنىڭ ئىچىدە بىر چوڭ بايلىق. شۇنىڭدىن پايدا ئالساق، مەسىلەن، گەپ، ئوخشىمىغان پىكىرلەرنى، ئوخشىمىغان پىكىر توغرۇلۇق نەرسە، مەنچە ھەممىدىن مۇھىم نەرسە، ئوخشىمىغان پىكىردە بىر-بىرىمىزنىڭ پىكرىنى شۇنداق ئېتىراپ قىلىش، يول بېرىش، مەسىلەن، گەپ، گوللاندىيەنىڭ بەزەن پارتىيەلىرى بىز ھەرگىز گوللاندىيەنىڭ ئىچىدە كۆچمەنلەرنى ئالمايمىز دەيدۇ. لېكىن شۇلارمۇ ياقى ئەڭ ئاخىرىدا ھۆكۈمەتنىڭ ئىچىدىكى بىر دۆلەت بولۇپ چىقىدۇ. نېمىشقا؟ ئاشۇ چاغدا دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن، دۆلەتنىڭكى ئومۇمىي مەنپەئەتى ئۈچۈن ئۆزىنى قۇربان قىلىدىغان رولى بار. شۇمۇ بىر دېموكراتىيەنىڭ ئىچىدىكى بىر قىممەتلىك بىر ئېلېمېنت دەپ قارايمەن. شۇ توغرۇلۇق بولسا، بىز شۇ توغرۇلۇق كۆپرەك پاراڭلاشساق بىر-بىرسىمىزگە. ئەڭ ئاخىرىدا دەيدىغان سۆزۈم. بىر-بىرسىمىزنى قوبۇل قىلىش، ئوخشىمىغان پىكىرلەرنىمۇ قوبۇل قىلىش. بىز ھەرقانداق ۋاقىتتا ئۆزىمىزنىڭكى 100% خىيالىمىزنى باشقىلارغا قىپلالمايمىز. مۇشۇ ئازادلىق يولىدا چوقۇم بىر-بىرسىمىزگە يول قويۇپ، سىز ئازراق، مەن ئازراقتىن يول قويۇپ ماڭساق، مەنچە ياخشى بولىدۇ. ئەڭ ئاخىرى سۆزلەيدىغان ئىشىم. مەنچە، نىشانىمىز بىر دېدىم. ئاساس جەھەتتىن ھەممىڭلار قوشۇلىسىلەر. بىزنىڭكى ھەممىمىزنىڭكى نىشانىمىز، بىزنىڭكى دۆلەتنىڭ ئازاد بولۇشى، بىز ئەركىنلىكتە ياشىشىمىز. لېكىن ئەركىنلىكتىن ياشاشتىمۇ باشقا ئىشلار بولىدۇ. چۈنكى دۆلەت ئازاد قىلىپ بولساقلا، ئەتىدىن باشلاپلا بىزنىڭ دۆلەت تۇيۇقسىز گوللاندىيەگە ئۆزگىرىپ قالمايدۇ، شىۋېتسىيەگە ئۆزگىرىپ قالمايدۇ، گېرمانىيەگە ئۆزگىرىپ قالمايدۇ. بىزنىڭ ۋەتەن ئازاد بولغاندىن كېيىنمۇ قىلىدىغان ئىشلار بار. شۇڭا مەن دەيدىغان گېپىم، ياشلار جىقراق چىقسا، ياشلار جىقراق مۇشۇ ئۇيغۇرلار دەۋاسىدا ئەمدى چىقىپ سۆزلىشىشمۇ زۆرۈر ئەمەس. چۈنكى ياشلار جىقلىرى مۇشۇ ياۋروپادا تۇغۇلۇپ چوڭ بولدى. ياۋروپادا چوڭ بولۇپ ئوخشىمىغان بىلىملەرنى ئالدى. ئوخشىمىغان جەھەتلەردە بىزگە ئېھتىياجىمىز بار. ھەر بىر ئۇيغۇر ياشلارنى چىقىپ سۆزلە دېمەيمەن. لېكىن ھەر بىر ياشلارنىڭكى بىر مەجبۇرىيىتى بار دەپ قارايمەن. چۈنكى مۇشۇ يەردە تۇرغان مالىملاردىن قالسا ياشلارغا قالىدۇ، بىزدىن كېيىن قالسا يەنە ياشلارغا قالىدۇ. مەسىلەن، بىزنىڭ دەۋرىمىزدە دۆلىتىمىز ئازاد بولۇپ قالسا، دۆلىتىمىزنى قانداق قۇرۇش، دۆلىتىمىزدىكى دېموكراتىيەسىنى قانداق ھالەتتە ياخشى ماڭغۇزۇش، دۆلەتنىڭ ئېكونومىيەسىنى قانداق ماڭغۇزۇش، دۆلەتنىڭكى مۇداپىئەسىنى قانداق ماڭغۇزۇش، ھەممىسى چوڭ سوئاللار. بىزنىڭ سوئالىمىز، مەسىلەن، بىزنىڭ دەۋرىمىزدىكىلەر پەقەتلا ئازادلىقلا ئەمەس، لېكىن ئازادلىقتىن كېيىن بىزگە نېمە لازىم؟ ئازادلىقتىن كېيىن بىز نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ ئەر-ئاياللار باراۋەرلىك، دىنىي ئەركىنلىك، ياقى، تەپەككۇر قىلىشتىكى ئەركىنلىك، بىز قانۇن نېمە قىلىشىمىز كېرەك؟ دۆلىتىمىزنىڭكى قانداق دېموكراتىيە بولۇشىنى خالايمىز؟ پىرېزىدېنتنى خالامدۇق، يا پارلامېنتارىي دېموكراتىيە خالامدۇق، ۋەكىللىك دېموكراتىيە خالامدۇق؟ ھەممە سوئاللار بىزنىڭ ئويلايدىغان سوئاللىرىمىز. ئۇنىڭغا مالىملار، چوڭلارلا نېمە قىلىش ئەمەس، بىزنىڭ ياشلارنىڭ مەجبۇرىيىتىمىز بار. چۈنكى ئازادلىق يولىدا ئۇيغۇرلار ئۈچۈن ئۆزىنى قۇربان قىلىش بىر تاللاش ئەمەس، بەلكى بىر مەجبۇرىيەت. رەھمەت سىلەرگە. ئەخمەتجان قاسىمغا كۆپتىن كۆپ رەھمەت. گېئوپولىتىكىدىن ئىبارەت ئىنتايىن مۇرەككەپ، ئىنتايىن چوڭ بىر تېمىنى ناھايىتى ئىخچام ۋە ناھايىتى ئەھمىيەتلىك قىلىپ سۆزلەپ بەردى. ئەمدى مەھمەت ئىمىن ھەزرەت ئەپەندىمنى شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىق كۈرىشى توغرۇلۇق ئويلىنىش دېگەن تېمىدا لېكسىيە سۆزلەپ بېرىشنى تەكلىپ قىلىمەن. قېنى، سەھنىگە مەرھەمەت. رېژىسسيور كېرەك يوق. چۈنكى سىزنىڭ بايىقى يوقمۇ؟ تامام. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئاۋاز يوقمۇ؟ كەلدىمۇ شۇنداق؟ ھە. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. بۇ يەردە ئەرلەردىن ئاياللار كۆپرەك كۆردۈم مەن. ھەقىقەتەن ۋەتەن ئازادلىقى ئۈچۈن مەن ئەرلەردىن كۆپ ئاياللاردىن ئۈمىدلىك، ئۇيغۇر ئاياللىرىدىن. 2009-يىلدىكى ئۈرۈمچى قەتلىئامىدا ئىككىنچى كۈنى چىققانلار ھەممىسى ئايال. ئاز تولا ئەر بار، ئەمما 95%ى ئايال. شۇ ئاياللار بۈگۈن بارمۇ يوقمۇ بىلمەيمەن، ئەمما ئانىلارنىڭ يۈرىكى بالىلارغا چىدىمايدۇ. يەنى بالا، ئەۋلاد يۈرەكنىڭ بىر پارچىسى. بۇ يۈزدەن ئەرلەر چىدىسىمۇ، ئانىلار چىدىمايدۇ. بۈگۈنمۇ بۇ توپلانتىغا، يىغىنغا ئاياللارنىڭ كۆپ كەلگىنىدىن ھەقىقەتەن مەمنۇن بولدۇم. مەن ئەسلىدە بۇ سۆزلىمەكچى ئەمەستىم. چۈنكى بۇرۇنلام سۆزلەشكەن، يەنى ياشلار سۆزلىسۇن، چەت ئەلدىن كەلگەنلەر سۆزلىسۇن. مېنىڭ ماقالەمنى كىتابتىن ئوقۇسىمۇ بولىدۇ. چۈنكى ئۇزاقتىن كېلىپ سۆزلىيەلمەي قالسا، ئۇلارغا ئۇگال دېگەنتىم. قەدىرلىك ئىنىمىز ئەركىن سىدىق بۇ تامام ئو زامان دېگەنتى-دە. ئەمما بۈگۈن شۇ مېنىڭ ئورنۇمدا سۆزلەيدىغان بىر زىيالىيمىز كېسەللىك سەۋەبى بىلەن كېلەلمەپتۇ. ئاكا، سىز سۆزلەپ بەرسىڭىز، دېدى. مەنمۇ ماقۇل دەپ چىقتىم، ئەمما مېنىڭ سلايدتا ھازىرلىقىم بولمىغاچقا، بۇ ئۆزۈمنىڭكى تەييارلىقلىرىنى قىسقا-قىسقا سىلەرگە سۆزلەپ ئۆتەي. مېنىڭكى، مېنىڭ ئالدىمدا سۆزلىگەنلەرنىڭ ھەممىسى ناھايىتى قىممەتلىك پىكىرلەر، ھەممىسى بىلىم ئادەملىرى، ھەم ناھايىتى ياخشى تەييارلىقلارنى قىپتۇ. مېنىڭكى سۆزلەيدىغانلىرىم بىراز پەرقلىق سۆزلەيدىغان سۆزلىرىم. چۈنكى بىز ھەممىمىز خىتايدىن بىر كۈنى قۇتۇلۇپ، ۋەتەنگە قايتماقنى ئىستەيمىز. ھەر كۈنى بېشىمىزنى ياستۇققا قويغاندا، شۇ كىچىكىمىزدە ئوينىغان مەھەللىلىرىمىز، قوشنىلىرىمىز، باغلار، ئېتىزلار ئېسىمىزگە كېلىدۇ. ئەمما ئازادلىقنى قانداق قولغا كەلتۈرىمىز؟ ئۇ ۋەتەنگە قانداق ئۇلىشىمىز؟ بۇ مەسىلىدە سۆزلەشكەندە كۆپ، يەنى، ئۇيغۇر ھەمشەھەرلىرىمىز بىراز بۇ مەسىلىدىن قاچىدۇ. يەنى ۋەتەننىڭ ئازادلىقىنى ھەممىمىز ئىستەيمىز، ئەمما شۇ يولغا قانداق بارىمىز؟ بۇ ھەقتە مېنىڭكى بۈگۈن ۋە كېلەچەك ھەققىدە بىراز، يەنى ۋاقىتمۇ قىسقا، بىراز بۇ سۆزلەيدىغانلىرىم بار. ۋەتەننىڭ بۈگۈنكى ۋەزىيىتىنى سۆزلىمەككە كېرەك يوق، ھەممىڭلار ياخشى بىلىسىلەر. خۇددى بىر قەپەس ئىچىدىكى قۇشقاچلاردەك ھېچبىر يەرگە بۇلجىيالمايدىغان ئاشۇنداق ۋەزىيەتتە. ئەمدى ۋەتەننىڭ ئىچىدىكى خەلقىمىزدىن قوزغىلىپ چىقىپ بىر يەردە، مەسىلەن، بىر يېزىدا ياكى بىر ناھىيەدە، بىر يەرلەرنى خىتايدىن قۇتقۇزۇپ ئالىدىغان ئىمكان يوق. تامامەن يوق. شۇندە ۋەتەن ئىچى قاتتىق سۈكۈت ئىچىدە. بۇ سۈكۈتمۇ كېلەچەكتە پارتلايدىغان خەلقنىڭ بىر غەزەپ نەپرىتىنىڭكى، يەنى ھازىرلىق ۋەزىيىتىدە. ئەمما خەلقىمىزمۇ ئەقىللاندى. يەنە كۆپ قۇربان بېرىشتىن، يەنى ئېھتىيات قىلىپ، كۈچىمىزنى ساقلايلى دەپ نەقەدەر سەبرى قىلسىمۇ، يەنە 18دىن ئاشقان بالىلارنى خىتايلار تۇتۇپ كېتىۋاتىدۇ. بۇ بىزنىڭ ئۈچۈن ھەقىقەتەن تارىختا كۆرۈلمەس بىر پاجىئە. ئەمما بىز ئۈمىدسىز ئەمەس. بىراق شۇ قەدەر كۆپ، ئەنە، چىقىم تارتتۇق، ئەمما بۇنىڭ بىر پايدىسىنى ئالدۇق. مىليون ئىنساننى قۇربان بېرىپ تۇرۇپ، ئېرىشكىنىمىز، ئەگەر بىز ئۇيغۇر سەرخىللىرى، ئېلىت كېسىملىرى، دىنىي كېسىمدىن بولسۇن، پەننىيدە ئوقۇغانلار بولسۇن، بىر پروگرامما تۈزۈپ، 100 يىللىق پروگرامما تۈزۈپ، بۇ ئۇيغۇر مىللىتىنى 100 يىل ئىچىدە ئويغىتىپ، بۇ سەۋىيەگە ئەكېلىمىز دەيدىغان بىر پروگرامنى خىتايلار بىزگە 5-6 يىلدا ئورۇنلاپ بەردى. پاجىئە بۈيۈك، ئەمما مىللەت تامامەن ئويغاندى. بۈگۈن خىتاينىڭكى، خىتايدىن ئېشىپ كەتكەن خائىن ۋەتەن ساتقۇچىلارمۇ تۈرمىدە. ئۇلارمۇ ئويلايدىغاندۇ، يا مەنمۇ ئۇيغۇركەنمەن دەپ. يەنى ئۇيغۇرلۇقنى ھەر كىم ئەڭ مۇشۇ ئۇيغۇر مىللىتىگە بېشىنى كېسىپ يۈرۈپ، خىتايدىن مائاش ئەپ يېگەن، باي بولۇپ يۈرگەنلەرمۇ، بۈگۈن ئۆزىمۇ شۇ تۈرمىلەردە پۇشايمان قىلىۋاتىدۇ، ئەگەر ئۆلمىگەن بولسا. يەنى مىللىي ئويغىنىش بۈگۈنكىدەك بۇنداق ئومۇميۈزلۈك بولۇپ باقمىدى. مەن 1989-يىلى كەلدىم. 3 يىل تۈركچە ئۆگەندىم تۆمەردە. 3 يىل دەيمەن، 3 ئاي. ئۇنىڭدىن كېيىنلا ماقالە يازغىلى باشلىدىم خىتايغا قارشى. ئەمما يازغان بىلەن، چىزگەن بىلەنمۇ ھېچنېمە بولمايدىكەن. بۇ تۈرك قېرىنداشلار، «ئاي، سىلەرگە ئىشىمىز ئاغرىدى» دەيدۇ. «ئەھۋالىڭلار يامان» دەيدۇ. شۇ ۋاقىتلاردا مەن بىر قانچە كونفېرانسلارغا كەتتىم. ئۇ زامان ئۇيغۇرلار ئازدى. خىتاينىڭ زۇلۇمىنى سۆزلىسەم، نېمىدىن، ئۈستەلدىن چۈشكەندىن كېيىن ئۇلار دەيدۇ، «يا، خىتاي دېگەن بۇ قەدەر بۈيۈك، چىن، نە قەدەر بۈيۈك بىر مىللەت. سىز چوق ئازسىڭىز. قېرىنداشسىڭىز، ئەمما ئازسىڭىز. سىز خىتايلار بىلەن ئاڭلىشىپ، ھەق ھوقۇقىڭىزنى بەرسە، باراۋەر ياشىسىڭىز بولمامدۇ؟» دېگەن سۆزنى مەن بىر قانچە، بىر يەردە ئەمەس، بىر قانچە يەردە ئاڭلىدىم. دېدىمكى ئۇلارغا، بىز، بىزنىڭ ۋەتىنىمىزدە بىز خالاپ خىتاي بىلەن بىللە ياشايلى، ھەققىمىزنى بەرمىسە دە بىللە ياشايلى دېسەكمۇ، خىتاي بىزنىڭ ۋەتىنىمىزدە پۈتۈن ئۇيغۇرلارنى قىرىپ تاشلاپ، ھەتتا ئۇيغۇرلارغا ئائىت جانلىقلارنىمۇ قىرىپ تاشلاپ، ئاخىرى ئۆزى ياشىماق ئىستەيدۇ. بۇ سۆزنى مەن 1997-يىلى يازغان مۇستەقىللىق كۈرىشى دېگەن كىتابتىمۇ بۇ جۈملىلەر بار. بۈگۈن پۈتۈن مىللىتىمىز بۇنى بىلدى. يەنى خىتايلار بىزنىڭ ۋەتىنىمىزدە بىزنى تامامەن يوقىتىپ، ئۆزى ياشايدىغان، يەنى ئۆزىنىڭكى بۇ سىياسىتىنى ھەممەيلەن ئاڭلىدى. چۈنكى بۈگۈن نېمىشقا بىزنى ئاستا-ئاستا يوقاتماي، بىردىن قوراللىق كۈچ بىلەن مىللىي قىرغىنچىلىق ئېلىپ باردى؟ خىتاي مەدەنىيىتى گەرچەكتەن بۈيۈك مەدەنىيەت. پۈتۈن خىتاي چېگرىسى ئىچىدىكى ھەممە مىللەتنى ئاسسىمىلياتسىيە قىلىپ تۈگەتتى. ئەمما بىزنى تۈگىتەلمىدى. نېمىشقا؟ خىتاي مەدەنىيىتى ئىسلام ئۇيغۇر مەدەنىيىتىنى يېڭەلمىدى. يېڭەلمەسلىكىنى كۆزىگە يەتتى. ئۇنىڭدىن كېيىن قورال ئىشلەتتى. بىز مۇشۇنداق بۈيۈك بىر مەدەنىيەتنىڭ ئىگىلىرى. ئەمدى خىتايلار توختىمايدۇ زاتەن. ئەمما بىز نېمە قىلىمىز؟ بىز شۇ ئاندا 4-5 يىلدىن بېرى پادا قويدەك جىم تۇرۇپ، شۇنداق ھېچقانداق ئىش، خىتايغا قارشى ھېچقانداق قوراللىقمۇ، ھېچقانداق بىر ئىش قىلماي تۇرساقمۇ، بىر-بىرلەپ توپلا-توپلا ئۆلتۈرۈپ تۈگىتىۋاتىدۇ. ئەركىن سىدىق قانچە قېتىم، ئەنە، بۇ ماقالىلىرىدە، ئىنگلىزچە ماقالىلىرىنى يازدى. 1 مىليوندىن ئارتۇق ئادەمنى ئۆلتۈردى دەپ. بۇ توغرا. توغرا سانلىق مەلۇمات. خىتاينىڭكى مۇشۇ بىر قانچە يىل ئىچىدە. شۇ ئاندا 5 مىليوندىن ئارتۇق ئادەم تۈرمىلەردە، جازا ئۆيلىرىدە. ھېچ بىرىمىزنىڭكى، مېنىڭكى بىر ئۇكامنى، مەندىن 2 ياش، يەنى كىچىك بولغان ئۇكامنى، ئېتىزدىكى دېھقان بېرىپ، ئاشۇ نېمىگە ئاپتومات بىلەن سىيرىپ ئېتىۋەتتى 2000-يىلى. مەندىن ئىنتىقام ئالماق ئۈچۈن. ئەمما مەن بۇنى، مېنى مۇنداق قىلدى، ئائىلەمنى مۇنداق قىلدى دېمىدىم. ئەمما خىتايلارنىڭكى ئەگەر ئازراق ئادالەت بولسا، مەن بىلەن ھېسابلاشمىقى لازىم. گۇناھسىز بالا. يەنى بۇ، ئۇنىڭ 20 يىل كېيىن، 15 يىل كېيىن باشقا بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ بېشىغىمۇ كەلدى. ئەمدى خەلقئارا ۋەزىيەت شۇ ئاندا ئۇيغۇرلارغا قانچىلىك پايدىلىق دېگەن نەرسىگە كەلسەك، 6-7 يىلدىن بېرى مىللىي قىرغىنچىلىق داۋام قىلىۋاتىدۇ. ئامېرىكا ۋە ياۋروپا دۆلەتلىرى بۇنى مىللىي قىرغىنچىلىق، شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ ئېلىپ بارىۋاتقىنى دەپ ئېتىراپ قىلىۋاتىدۇ. ئەمما بۇ كاتېگورىيە ئىنسان ھوقۇقلىرى، يەنى كىشىلىك ھوقۇق ئىچىدە تۇتۇۋاتىدۇ. خىتايلار قوراللىق بىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇنى ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق دەيدىغان كاتېگورىيەدىن ئاللىبۇرۇن چىقىپ كەتكەن. بۇنىڭغا ھەتتا ناتو كىبى ئۆرگۈتلەر ئوتتۇرىغا چىقمىقى لازىمتى. بۈگۈن ئوتتۇرىغا چىقمىدى، ئەتىمۇ ئوتتۇرىغا چىقىش ئېھتىمالىدا يوق. يەنى بۇ مىللىي قىرغىنچىلىقتا بىز ئاسىيانىڭ ئوتتۇرىسىدىكى بىر مىللەت. ئامېرىكىدىنمۇ ئۇزاق، ياۋروپادىنمۇ ئۇزاق. ئەمما ياۋروپادىكى بوسنا ھەرسەك 1992-يىلى مۇستەقىللىقىنى ئېلان قىلغان. بىر كۈن كېيىن ئامېرىكا ۋە ياۋروپادىكى پۈتۈن دۆلەتلەر بۇ مۇستەقىللىقنى ئېتىراپ قىلدى، ھەمەن قوبۇل قىلدى. ئۇنىڭدىن كېيىن سېربلار بۇلارغا ھۇجۇم قىلغىلى باشلىدى. 3 يىل ھۇجۇم قىلدى. 312 مىڭ، ئەنە، بۇ بوسنا ھەرسەكتە ئۆلدى، 2 مىليوندەك نوپۇس. توپلام نوپۇسى 3 مىليون، 3,5 مىليون. 2 مىليوندىن ئارتۇق نوپۇس ھەر يەرگە يۇرتىدىن كۆچۈپ، تاراپ كەتتى. 1995تە 3 يىلدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ بوسنا ھەرسەككە ناتو ئۇلارنى قۇتقۇزىمىز دەپ مۇداخىلە قىلدى. بۇ جەرياندىمۇ ناھايىتى جىق مۇسۇلمان ئۆلۈپ كەتتى. يەنى بۇنىڭدىن بىز يەنى دېموكراتىيە دەيمىز. دېموكراتىيەنىڭ ئەڭ ئاجىز تەرىپى قارار ئېلىش مېخانىزمىسىنىڭكى ناھايىتى ئاستا ئىشلىشى. بىر كۈن نيۇ يوركتا، بىر كۈن لوندرادا، بىر كۈن توكيودا، بىر كۈن ئامستېردامدا، ئەنە، يىللار، ئايلار ئۆتسىمۇ مۇزاكىرە قىلىپ، دەرھال بىر قارار ئالالمايدۇ. دىكتاتورلارچۇ؟ شى جىنپىڭ ئولتۇرۇپ كۇنۇپكىنى باستىمۇ، قىرغىنچىلىق باشلايدۇ. يەنى بۇ دىكتاتورلۇق بىلەن ئالاقە، دېموكراتىيە ناھايىتى ياخشى تۈزۈم. ئەمما قارار ئېلىشتا ئۇنداق دىكتاتورلار ئوخشاش كەسكىن قىلىچ يوق، يەنى ئۇلارنىڭكى. شۇڭا بىزنىڭ بېشىمىزغا كېلىدىغان كۈنلەر تېخىمۇ ئېغىر. شۇ ئاندا ئۇيغۇر مىللىتى ئامېرىكىنىڭ قولىدىكى بىر كوزۇر. بۇ كوزۇرنى پات-پات خىتاينىڭ كۆزىگە تىقىپ تۇرۇۋاتىدۇ. ئەمما بىزمۇ بۇنىڭ، ئەنە، شاھماتنىڭ بىر پىچكىسى بولغىنىمىزدىن ھېچ نارازى ئەمەس، مەمنۇن. شەخسەن مەن مەمنۇن. ئەمما ئامېرىكا بۇ كوزۇرنى ئىشلىتەمدۇ، ئىشلەتمەمدۇ؟ ئىشلەتسە قاچان ئىشلىتىدۇ؟ بۇ تېخى ئېنىق ئەمەس. خىتاي بىلەن ئاڭلىشىپ قالسا، بەلكىم ئىشلەتمەيدۇ. ئاڭلاشماي قالسا، بەلكىم ئىشلىتىشى مۇمكىن. يەنى بۈگۈن، ئەمما بۈگۈنكى خەلقئارا ۋەزىيەتتە ئۇيغۇرلار بۇ قەدەر دۇنياغا تونۇلغان ئەمەس. ئەنە شۇ قەدەر كۆپ قۇربان بەردۇق. ئىنسانلار ئۆلدى. بۇ قان بەدىلىگە ئۇيغۇر مىللىتى پۈتۈن دۇنيادا تونۇلدى. مەن ئۇزاپ كەتمىسۇن دەپ بەزى مىساللارنى بەرمەيمەن. مەن 1986-يىلى شۋېتسارىيە ۋە چېخسلوۋاكىيەگە ئۆزەمنىڭ فىلىمىنى ئېلىپ كىنو فېستىۋالىغا كەتكەنتىم. ۋە خىتاينىڭكى بىر مۇئاۋىن مىنىستىرى، مەدەنىيەت مىنىستىرى، بىر دانە جاڭ ۋېيشىن دېگەن 28 ياشلىق ئەڭ ئۈنلۈك بىر خىتايدا ئارتىس ئايال. چىرايلىق بىر ئايال، قىز يەنى. دا ئۈچىمىز بارغانتۇق فېستىۋالغا. سەھنىگە چىقىپ بۇ جۇڭگونىڭكى چاينا ۋەكىللىرى دەپ تونۇشتۇردى. ئۇ رەسىملىرىمۇ بار ھازىر مەندە شۇ ۋاقىتتىكى. ئۇنىڭدىن كېيىن سەھنىدىن چۈشكەندىن كېيىن بىزنى تونۇشتۇرۇپ، مەسىلەن، مېنىڭكى سېنارىست بولغانلىقىمنى، ئۆزۈمنىڭ فىلىمى بىلەن كەلگەنلىكىمنى. چۈشكەندىن كېيىنلا بۇ 20، 25تەك مۇخبىر ماڭا چۇلىنىپ كەلدى. ھا، ئىككى خىتاي بىلەن چاتىقى يوق. سەن بۇ خىتايغا قاچان بارغان؟ سەن بۇلارغا ئوخشىمايدىكەنسەن، دەيدۇ. مەن ئۇيغۇر دېدىم-دە. ھە، ئۇلار، مەن ئىنگلىزچە بىلمەيمەن. ئۇلار ئىنگلىزچە سورايدۇ. ناھايىتى نېمە بولدى، زورلۇقلار بولدى. ئۇنىڭدىن كېيىن سىلەرنىڭ ئىچىڭلاردا رۇسچە بىلىدىغان ئادەم بارمۇ دېدىم. مەن رۇسچىنى ئۈرۈمچىدە 2 يىل ئۆگەنگەن ئۆزۈم. چۈنكى بىزنىڭكى تەقدىرىمىزنى مۇشۇ كۈنگە قويۇپ قويغان ئۇرۇس، بۇ رۇسلارنىڭكى رۇسچە ئۆگىنىپ، بۇلار قانداق بىزنى مۇشۇنداق كۈنگە قويغان دېگەننى بىلمەك ئۈچۈن. ھە، بىلىمىز دەپ بۇ چېخسلوۋاكىيەنىڭ ھەممىسى بىلىدىكەن. غەربىي گېرمانىيەنىڭ بىر قىسمى بىلىدىكەن، باشقا بىلىدىغانلارمۇ باركەن، بىز بىلىمىز دېدى. شۇنىڭ بىلەن ئاڭلاتتىم. كىتايسكىي زاپادنىي چاس، خىتاينىڭ باتى ھېلىقى غەربىي تەرىپىدە، ئوكولو تيەنشان، تيەنشاننىڭ ئەتراپىدا دەپ تەپسىلىي ناھايىتى ئاستا ئاڭلاتساممۇ ئاڭلىمىدى. بۇ قانداق مىللەت بۇ؟ سەن خىتايغا ئوخشىمايدىغان مىللەت نەدىن چىقتى؟ مەن دېدىم، سىلەر بۇ ئۆزبېكىستان، قازاقىستاننى بىلەمسىلەر دېسەم، ھە، بىلىمىز دېدى. بىز ئاشۇلارغا ئوخشاش تۈرك ئىرقىغا مەنسۇپ مىللەت دېسەم، ئۇنىڭدىن كېيىن چۈشەندى. ئەتىسى گېزىتلەردە چىقىپ كېتىپتۇ خەۋەرلەر، مېنىڭ رەسىمىمنى قويۇپ. يەنە دېمەكچى بولغىنىم، 1986-يىلى ئاشۇنداق ھېلىقى ئۇنىۋېرسىتېت پۈتكۈزگەن، ئۆزىنى گېزىتچى سانىغان ھەم گېزىتچى، گەرچەك گېزىتچىلەر بىزنى ئۇيغۇرنى تونۇمىدى. مەن بۇنى شىنجاڭ مەدەنىيىتىدە يازدىم كەلگەندىن كېيىن-دە. بۈگۈن پۈتۈن دۇنيا تونۇدى. قانداق تونۇدى؟ 1 مىليوندىن ئارتۇق ئادەم 4-5 يىلنىڭ ئىچىدە قارا توپراققا كىرىپ كەتكەندىن كېيىن تونۇدى. ھە، بۇنىڭ بەدىلى بۈيۈك بولدى. يەنى تونۇماق بىلەن بۇ نېمە پۈتمەيدۇ-دە. يەنى بىزنىڭ قۇتۇلمىقىمىز لازىم خىتايدىن. ئەمدى بۇنى ئەڭ ئاخىرىدا بىز خىتاي بىلەن بىر قېتىم قوراللىق جەڭگە كىرمەي تۇرۇپ، بىز ۋەتەننى قۇتقۇزالمايمىز. خىتاي ياۋروپا مىللىتى ئەمەس. ئەگەر بىر ياۋروپا مىللىتى بولغان بولسا، ئىنگلىزلاردەك ياكى باشقا بىر مىللەت بولغان بولسا، بىزنىڭ يۇرتىمىزدىن نومۇس قىلىپ بولسىمۇ چىقىپ كېتەتتى. بۇ خىتاي مىللىتى كىرگەن يەردىن چىقمايدۇ، ئۆزىنىڭ چېگرىسىنىڭ ئىچىگە ئېلىۋالغانلارنى بۇزاق قىلىدۇ، يوقىتىدۇ. ئەمما باشقىلاردىن قورقىدۇ، غەرب مىللەتلىرىدىن قورقىدىغان بىر مىللەت. بىردە، بىزلەرگە ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان مىللەت، ئەنە، ھاكىمىيەت قانداق مىللەت؟ ماۋزېدۇڭنىڭ بىر سۆزى بار. 枪杆子里面出政权 دەيدۇ. بۇ نېمە دېمەك؟ مىلتىقتىن ھاكىمىيەت چىقىدۇ دېگەن گەپ. ئۇيغۇرچىسى. مىلتىقتىن ھاكىمىيەت چىقىرىدىغان، چىقارغان ھەم ھازىرغىچە شۇ ھاكىمىيەتنى قولىدا تۇتۇپ تۇرغان بىر ھاكىمىيەتتىن بىر كۈنى خىتاي بېرىپ قالار دېمەك خام خىيال. ئۇنىڭغا ساقلاپ تۇرساق، بىز ئۇيغۇر مىللىتى تۈگەپ كېتىمىز. تامامەن تۈگەپ كېتىمىز. خىتايلار تيەنئەنمېن ۋەقەسىدە ئۆزىنىڭ ئەۋلادلىرىنى، ئوقۇغۇچىلىرىنى قىرىپ تۈگەتمىدىمۇ؟ ئۈرۈمچىدىكى 2009-يىلى 5 تەممۇزدىكى، ئىيۇلدىكى ۋەقەدە ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرى قىزىل بايراقنى كۆتۈرۈپ چىقتى مەيدانلارغا. ئۆزىنىڭ تەلەپلىرىنى قويدى. ناھايىتى يۇمشاق. مەن مېنىڭكى ھېلىقى ئەجدىھانىڭ قورقۇسى دېگەن كىتابتا ئۇ ئاشۇ ۋەقەنىڭكى تەپسىلاتى 2 ئاي قەدەر. چۈشتىن كېيىن نېمە بولدى، چۈشتىن ئىلگىرى نېمە بولدى، كېچىدە نېمە بولدى، قانچىلىك ئادەمنى ئۆلۈمگە ھۆكۈم قىلدى، ھەممىسى تەپسىلاتى بار. خىتاينىڭ ھېلىقى قايناقلىرىدىن ئالغان. ئۇ قەدەر قىرغىنچىلىق قىلدىكى، ئۆزلىرى چىقاردى ۋەقەنى. خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۆزى چىقاردى. يەنى مىلتىقتىن ھاكىمىيەت چىقىدۇنى بىزگە تېخى يېقىندا كۆرسەتتى. بۇنىڭ ئۈچۈن خىتايغا ھېلىقى تىنچلىق بىلەن بىر كۈنى دېموكراتىيە كەلسە، خىتاي بىزگە بىراز ئەركىنلىك بېرەمدىكىن دېگەن خام خىيالنى شەخسەن مەن قىلمايمەن. سەۋەبى، دېموكراتىيە كەلسە، كېلىشى مۇمكىن بىر كۈنى خىتايغا. دېموكراتىيە كەلسە، خىتايلارنىڭ تۈزۈمى تېگىشىشى مۇمكىن. ئەمما خىتاي مىللىتىنىڭ خاراكتېرى تېگىشمەيدۇ. خىتاي مىللىتىنىڭ خاراكتېرى ئۆزگەرمەيدۇ. بۇنى بىلمىكىمىز لازىم. بىردە ئۇ دېموكراتىيە كەلسە، خىتايغا كېلىدۇ. بۈگۈنكى شىمالىي چاۋشيەننىڭ، شىمالىي كورېيەنىڭكى ئىسمى دېموكراتىك كورېيە جۇمھۇرىيىتى. يەنى شىمالىي كورېيەدە دېموكراتىيە بارمۇ؟ ئۇ دېموكراتىيە دېگەننى دەپ قويىدۇ يەنى. شۇڭا، يەنى دېموكراتىيە كەلسە، ئەگەر خىتايغا گەرچەك بىر بىز دېموكراتىيە قىلدۇق دېسە، ئامېرىكا 1.5 مىليارد خىتاينى رەنجىتىپ تۇرۇپ، 15-20 مىليون ئۇيغۇرغا شاپائەت قىلىشتىن ئاستا قولىنى ئۈزۈشى مۇمكىن ھەتتا. دە، مەنچە بۇ خىتاينىڭ مۇشۇنداق تۇغىنى تېخى بىزنىڭ كېلەچىكىمىز ئۈچۈن داھا پايدىلىق دەپ ئويلايمەن. ئەمدى خىتاي شۇ ئاندا كىرىزىس ئىچىدە. شۇڭا تەيۋەنگە ھۇجۇم قىلىشقا تەييارلىنىپ تۇرۇۋاتىدۇ. تېخى 2 كۈن ئالدىدا، بۇ خىتاينىڭ خەۋەرلىرىدىن ئاڭلىدىم. 55 ئۇرۇش ئايروپىلانى شۇ نېمىنىڭكى، تەيۋەننىڭ بېشى، نېمىگە، ئاشۇ تەيبېيگىچە يېقىنلاپ بېرىپ، چۆگىلەپ چىقتى. ھەتتا ھېلىقى بېنزىن قاچىلايدىغان ئۇچاقلىرىمۇ باراۋەر. بۇ ئامېرىكا رەنجىپ بىر نېمە دېسە، خىتاي نېمە دېدى؟ خىتاينىڭ سۆزچىسى، تەيۋەنمۇ بىزنىڭ زېمىنىمىز، ئۇ يەردىمۇ چۆگىلەلەيمىز دېدى. دە، تەيۋەن بىزنىڭ دەيدۇ يا خىتايلار. ھە، بۇلار سىناپ باقىۋاتىدۇ ئامېرىكىنى. بىردە شى جىنپىڭ تا بۇ جەنۇبىي ئافرىقىدىن ئۇدۇل نېمىگە چۈشتى؟ ئۈرۈمچىگە چۈشتى. نېمىشقا؟ ئۇرۇش تەييارلىقى ئۈچۈن. بىزنىڭ شەرقىي تۈركىستان خىتاينىڭ ئارقا سەپ ئۈچۈن ئىنتايىن مۇھىم. شۇڭا بۇ يەرنىڭكى ئارقا سەپنى مۇقىملىقىنى ساقلاش ئۈچۈن ئالاھىدە ئورۇنلاشتۇرۇش ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئۇرۇشقا تەييارلىقى بۇلا ئەمەس. بىرى، دۇنيانىڭ ئاشلىقىنىڭ 2 يىلدىن بېرى 50%دىن فازلىسىنى خىتاي دېپولاپ بولدى، دېپوسىغا، ئامبارلارغا قويۇپ بولدى. ھازىرمۇ توشۇۋاتىدۇ. دۇنيانىڭ ھەر يېرىدىن ئاشلىق يىغىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ ئاندا پۈتۈن خىتايدا بىر جەدۋەل تارقىتىۋاتىدۇ. بىزنىڭ ۋەتەندە تارقىتىۋاتىدۇ. ھەر كىم ئۆزىنىڭكى نېمىسىنى يازسۇن. مال ۋارلىقىنى، يەنى ئىقتىسادىنى، پۇلىنى ئاستىغا ئىمزا ئاتسۇن. ئەگەر يوشۇرغان ھېلىقى ئىقتىسادى بولسا، بۇنى دۆلەت ئەل قويىدۇ، دېدى. نېمىشقا؟ بۇمۇ ئۇرۇش تەييارلىقىنىڭ ئىنتايىن مۇھىم بىر پارچىسى. خەق، بايلارنىڭ پۇلىنى تەكرار توپلىماق. ئۇنىڭدىن كېيىن مەركەز بانكىسى ئۆتكەن ئايدا، خىتاي مەركەز بانكىسى دېدىكى، باشلىقى، دىجىتال پۇل، بۇ بىتكويىندەك، دە، بۇنى سىناق قىلىۋاتقانتى. بۇنى پۈتۈن مەملىكەتتە ئومۇملاشتۇرىمىز دېدى. خىتاي قەغەز پۇلىنى ئۇرۇش باشلانسا، ھەممىنى بىكار قىلماقچى. چۈنكى قەغەز پۇل بىلەن ئالتۇن ئالغىلى بولىدۇ، باشقا بىر نېمە قىلغىلى بولىدۇ. خىيانەتچى خىتايلارنىڭ ئۆي-ئۆيدە بۇنداق دۈگىلەپ قويغان پۇللىرى بار دە، ئۇ پۇللارنى بىكار قىلماقچى. بىردە مىندىڭنى قايتا رەتلەۋاتىدۇ شۇ ئاندا. ئەسكەردىن قايتقانلارنى قايتا-قايتا تىزىملاپ. بۇنداق مىساللار كۆپ. يەنى خىتاينىڭ ئۇرۇشقا ھازىرلىق قىلىۋاتقانلىقى ھەققىدىكى بەلگىلەر ناھايىتى كۆپ. مۇنداق ئىشارەتلەر كۆپ. بەلكىم تەيۋەنگە بىردىن ھۇجۇم قىلارمۇ؟ تەيۋەننىڭكى بۇ خىتاي چېگرىسىغا، شامانغا يېقىن يەردە بىر قانچە ئارىلى بار. بۇ ئاراللاردا ياشاۋاتقان خىتايلار سايلامدا تېخى بار شۇ كوممۇنىست خىتايلار تەرەپدارى ھېلىقى ئادەملەرنى ھۆكۈمەت باشلىق قىلىپ سايلاۋاتىدۇ. دە، بۇ يەرنى ئېلىپ بىر قاراپ بېقىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا جىم تۇرسا، تەيۋەنگىمۇ ھۇجۇم قىلىشى مۇمكىن. ئەمما مېنىڭكى ئەنسىرەيدىغىنىم، خىتاي تەيۋەنگە ھۇجۇم قىلسا، ئەڭ بۈيۈك قىرغىنچىلىق بىزنىڭ شەرقىي تۈركىستاندا يۈز بېرىدۇ. خىتاي پۈتۈن زاتەن تاقاقلىق ھەر يەرنى. تاشقىرىدىكى دۈشمەن تەيۋەن، ئىچكىرىدىكى دۈشمەن ئۇيغۇر. مەن 1900 دېمەي، 2016-يىلى بىر ماقالە يازدىم. ھازىرمۇ بار ئۇ ماقالە. ئاشۇ ئىنتېرنېت تورلىرىدا. ئۇيغۇرلارغا بىر پالاكەت، قىرغىنچىلىق كېلىۋاتىدۇ ئۇيغۇرلارنىڭ بېشىغا دەپ. بىر قانچىلىرى ماڭا تېلېفون قىلىپ دېدى، يەتمەمدۇ بۇ قەدەر قىرغىنچىلىق؟ بۇ قەدەر زۇلۇم يەتمەمدۇ؟ ئەمدى سىز يەنە بۇنى يازدىڭىزمۇ دەپ. چۈنكى خىتاينىڭكى خۇانچيۇ رىباۋ دېگەن بىر گېزىتى بار. مەن ھەر كۈنى تەقىب قىلىمەن. بۇ گېزىتتە ئىشارەتنى بېرىدۇ. نېمە قىلىشنى. 2017-يىلى ئۇيغۇرلارنىڭكى خىتايلار تارىخىدا يەتتىنچى قېتىم پۇلىنى توپلايدۇ، سويغان پىيازغا چۆرۈيدۇ ئۇيغۇر مىللىتىنى دېدىم. 6 ئاي، 7 ئايدىن كېيىن ئۇيغۇرنىڭ تىجارەتچىلىرىنى تۇتقىلى باشلىدى. چۈنكى خىتاي خۇانچيۇ رىباۋدا بۇ تېررورلارنىڭ پۇلىنىڭ ھەممىسىنى ئۇيغۇر بايلار بەرگەن دەپ يازغان. دە، مەن بۇنىڭدىن بۇنى بىلگەنتىم. ئەمما بۇ قېتىممۇ ئەگەر تەيۋەنگە ھۇجۇم قىلسا، ئۇيغۇرلارنى دەھشەتلىك يەنە بىر قىرغىنچىلىققا تۇتۇشى مۇمكىن. چۈنكى پۈتۈن دۇنيا تەيۋەن بىلەن قالىدۇ. ئۇيغۇرلار بىلەن ئۇ زامان بىر چاتىقى بولمايدىغانلار قالىدۇ. ئەمما بىزگە قانداق پۇرسەت كېلىدۇ؟ پۇرسەت نە زامان كېلىدۇ؟ ئەگەر ئامېرىكا ئۇرۇشقا كىرسە، تەيۋەننى قوغداش ئۈچۈن. ئامېرىكا بايا خىرپىلانسا، ئۇنىڭدىن كېيىن بىزگە ئامېرىكىنىڭ ئېھتىياجى چۈشىدۇ. بىزنىڭ ئامېرىكىغا ئېھتىياجى چۈشكىنىمىزدە ئەمەس، ئامېرىكىنىڭ بىزگە ئېھتىياجى چۈشكەندە، ئۇ زامان بىزنى قوراللاندۇرىدۇ. بېرىڭلار، يۇرتۇڭلارغا ئازاد قىلىڭلار، مانا قورال، دەيدۇ. ئەنە بۇ كۈننىڭ كېلىشىنى تۆت كۆز بىلەن كۈتمەك لازىم شۇ ئاندا. بىرىنچى ئاللا، ئىككىنچى، ئەنە بىز كاپىر دەيمىز يا، شۇ ئاندا كاپىر دېگەن دۇنيا بىز ئۇيغۇرلارنى قوللاۋاتىدۇ. مۇسۇلمانلار ئەمەس. دە، شۇڭا بۇ زاماندا ئەمدى بىر پۇرسەت بىزگە يارىلىشى مۇمكىن. زامان تۈگىدىمۇ؟ 5 مىنۇتمۇ؟ مانا تېخى. ئەمدى 5 مىنۇت قاپتۇ. يۇرت تېشىدىكى قىلىۋاتقان پۈتۈن پائالىيەتلەر ئۇيغۇرلارنى تونۇتۇشتا، ئۇ دۆلەتلەردە ئۇيغۇر دوستلىرىنى تېپىشتا، داۋايىمىزنى تېخىمۇ جانلىق تۇتۇشتا ناھايىتى پايدىسى بولدى. ھەم بولۇۋاتىدۇ، بۇنىڭدىن كېيىنمۇ بولىدۇ. بىراق، يۇرت تېشىدىكى ھەرىكەتلەر بىلەن ۋەتەننى ئازاد قىلىش مۇمكىن ئەمەس. سىياسىي، ئىجتىمائىي ھەرىكەتلەر بىلەن ۋەتەننى ئازاد قىلىش مۇمكىن ئەمەس. بۇنىڭدا مەن شۇ بىر كىتابنى ئوقۇساڭلار، ئۇنىڭدا ناھايىتى تەپسىلىي ھېلىقى مىساللار بار. ئەمدى ئۆزبەكلەردىن مىسال بېرەي. مۇستافا چوقايدىن كېيىن ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا، بۇ گىتلېرنىڭ ئۇرۇشىدا، 1 مىليون 700 مىڭ مۇسۇلمان تۈركىستانلىق نېمىگە ئەسىر چۈشتى؟ گېرمانىيەگە. ئەمدى توپلام ئەسىر 4 مىليون 850 مىڭ. بۇ 1 مىليون 700 مىڭ ئالا تۈركىستانلىقتىن، يەنى قازاق، ئۆزبەك، تۈركمەن، قىرغىز، تاتار. ۋەتىنىڭلارنى ئازاد قىلىشنى ئىستەيدىغانلار قول كۆتۈرۈڭلار، ماياققا تىزىملىتىڭلار دېدى. گېرمانىيەنىڭ تىزىملىكى، گېرمانىيەنىڭ ئارخىۋىدا 200 مىڭ، يەنى تۈركىستانلىق ئۆزىنى تىزىملاتقان ئەسكەر بولغان، ۋەتەننى ئازاد قىلىش ئۈچۈن. ئەمما باي مىرزىھېيت، ئەنە بۇ ۋەلى چوقان، نېمە بۇ مۇستافا چوقاي ئۆلۈپ كەتكەندىن كېيىن ۋەلى قەييۇم دېگەن بىر ئۆزبەك لىدەر بۇلارغا قوماندان بولدى. ئۇ دا كېيىن ھېلىقى تۈرمىگە ئېلىنغاندىن كېيىن باي مىرزىھېيت بۇنىڭكى نېمىسى بولدى، داۋاملىق داۋام قىلدى. ئەمما باي مىرزىھېيتنىڭكى 267 مىڭ دەيدۇ. ئۆزبەكلەرنىڭ ئەسكەر سانىنى. شۇ تۈركىستاننى ئازاد قىلىدىغان. ئەمما سىياسەتنىڭ تېگىشى بىلەن، سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى بۇ غەلىبە قىلىشى بىلەن بۇلار بىر ھەپتىدە يوق بولدى. رۇسىيەنىڭكى ئەنە 1917دىن كېيىن 1920گە قەدەر 2 مىليون ئاق ئورۇس كۆچۈپ يۇرت تېشىغا چىققان. بۇنىڭكى تۈركىيەگە كەلگەن ئەنە ئورۇس 150 مىڭ. بۇنىڭ 104 مىڭى ئەنە فرانسۇزنىڭكى ھېلىقى قائىدىلىرىدە، بەلگىلىرىدە 104 مىڭ ھەم ئەسكەر. 166 ئۇرۇش پاراخوتى بىلەن مۇشۇ بوغازدىن ئۆتۈپ، ئىستانبۇل بوغۇزىدىن، بۇ قىرىمدىن يولغا چىقىپ بۇ يەرگە كەلگەن. كېيىن نېمە بولدى؟ 1923-يىلى ئەنقەرە ھۆكۈمىتى مۇستافا كامال ئاتاتۈركنىڭكى ھۆكۈمىتى بىلەن لېنىننىڭكى بولشېۋىك ھۆكۈمىتى موسكۋادا بىر مۇزاكىرە باردى. سەككىز ماددىلىق بىر كېلىشىم ئىمزالىدى. بۇ كېلىشىمنىڭ ئالتىنچى ماددىسىدا ئاردىھان، يەنى ئۈچ ۋىلايەت بار-دە. شۇندى ئىككىسىنى ئۇنتۇدۇم. يوق، سىۋاسدا ئىچىدە. ھە، قارس، ئاردىھان، ئارتۋىن، ھە، توغرا. بۇ ئۈچ ۋىلايەتنى نېمىگە، تۈركىيەگە قايتۇرىدىغان. دە، ئەڭ پايدىلىقى. ئەمدى بۇ سەككىز ماددىنىڭ ئىچىدە يېزىلمىغان بىر ماددا بار. تۈركىيەنىڭ ئىچىدىكى رۇس، ئاق رۇس ئارمىيىسىنى تۈركىيەدىن ئاتىسەن. ئاتاتۈرك رۇسلاردىن ئالتۇن ئالدى، قورال ئالدى. بۇ فرانسىيە ۋە ئەنگلىيە ئىستانبۇلنى ئىشغال قىلغان. ھەتتا بۇ گازىئانتەپ، سۈرىيە ھەممىسىنى. 400 مىڭ گرېتسىيە ئەسكىرى ئانادولۇدا. ئاتاتۈرك ئانادولۇدا، ئەمما ئەسكەر يوق، ھەممىسى تارقىلىپ كەتكەن. سىۋاس كونگرېسسىدە ئىش قىلىۋاتقان ۋاقتىدا پەۋزى چاقماق دېگەن گېنېرال 3000 كىشىنى تارقاتمىغاندا، ئەسكەرنى تارقىتىڭلار دېگەندە، پەۋزى چاقماق كېلىپ دەيدىكى، پەۋزى چاقماق كەلدى دېگەندىن ئاتاتۈرك بىراز ساراسىمىغا چۈشتى. نېمىشقا؟ بەلكى مېنى تۇتۇپ، بۇ، ئاشۇ ئىنگلىز، فرانسۇز ھۆكۈمىتىگە تاپشۇرۇپ بېرىدۇ دەپ. پەۋزى چاقماق كىردى، ئاتاتۈركنى قۇچاقلىدى. پاشام ئەمرىڭىزدە دەپ چاس بەردى. شۇنىڭ بىلەن ئاتاتۈرك پەۋزى چاقماقنى قۇچاقلىدى. 3000 ئەسكەر بىلەن باشلاپ بۇ تۈركىيەنى، بۈگۈنكى تۈركىيە، ئۇ زامان، يەنى 1923تە 12 مىليونتى نوپۇسى، بۈگۈن 85 مىليون. يەنە بىر جۈملىنى دەۋالاي. بۇ سۈرىيەلىك قوماندانلار ئۇرۇشۇپ چېكىلىپ، ئۇرۇشۇپ چېكىلىپ، ھېلىقى فرانسۇزلار بىلەن ئۇرۇشالماي، ئاتاتۈرككە زىيارەتكە كېلىدۇ. دەيدىكى، سىز بۇ نېمىنى، بۇ تۈركىيەنى قۇتقۇزدىڭىز، قۇرتاردىڭىز. ئەمما بىز قۇرتۇرالمايمىز. بىز بۇنى قانداق قىلىمىز دەيدۇ. دېگەندىن كېيىن، سىلەرمۇ قۇتۇلىسىلەر دەيدۇ. قانداق قۇتۇلىمىز دەيدۇ. ئۆلۈشكە تەييار تۇرساڭلار قۇتۇلىسىلەر دەيدۇ. يەنى بىر مىللەت ئۆلۈشكە تەييار تۇرغاندا ئۇنىڭدىن كېيىن قۇتۇلىدۇ. ئاخىرقى بىر جۈملەم. ئاخىرقى بىر جۈملەم. مەن بۇرۇنمۇ يېزىپ كەلدىم، سۆزلەپ كەلدىم، پۇرسەت تاپسام. بىر مىللەتنىڭ مىللىي تەقدىرىنى ئۇ مىللەتنىڭ مىللىي خاراكتېرى بەلگىلەيدۇ. بۈگۈن بىز خىتايغا قۇل قالغان بولساق، بۇ بىزنىڭ مىللىي خاراكتېرىمىزنىڭكى بىر مېۋىسى. بىز، ئاللانىڭ كالامىدا بار. دەيدۇكى، قۇرئانى كەرىمدە، بىر قەۋم ئۆزىنى ئۆزگەرتمىگۈچە، مەنمۇ ئۇنىڭ بىلەن ئۆزگەرتمەيمەن دېدى. مۇشۇ مەزمۇندا بولغان ئايەت. بىز بۈگۈن ئويغاندۇق. باياتىن دېدىم يا، مىليون ئىنساننىڭ ئۆلۈمىدىن كېيىن، قېرىنداشلىرىمىزنىڭ، ئائىلىمىزنىڭ، ھەممىمىزنىڭ ئائىلىسىنىڭ جانازىلار چىققاندىن كېيىن بۈگۈن بىز ئويغاندۇق. ئەمدى سەن دىنچىدىڭ، سەن دىنسىزدىڭ، سەن ئانداقتىڭ، سەن بۇنداقتىڭ، بۇ گەپنى قويۇپ، بىز ئالدىمىزدىكى پۇرسەتنى كۈتمەكلا باراۋەر ئىزدەيلۇق. بالا يىغلىمىسا، ئانا ئەمچەك سالمايدۇ دەيدىغان بىزدە تەمسىل بار. بىز ئازادلىقنى ئىستەيدىكەنمىز، بۇنىڭ يوللىرىنى ئالدى بىلەن بىز ئىستىشىمىز لازىم. بىز پروگراممىلارنى ئوتتۇرىغا قويۇشىمىز لازىم. ئالدى بىلەن بىز تەلەپ قىلمىقىمىز لازىم. ئۇنىڭدىن كېيىن، ھە، بۇلار مۇشۇنداقكەن دەيدۇ. زاتەن بۇ نېمىگىمۇ، ئۇكرائىناغا بىر ئايغىچە ھېچقانداق ياردەم بەرمىدى غەرب. قارىدى، باقسا ئۇرۇشۇۋاتىدۇ. ھە، بۇلار ئۇرۇشىدىكەن دېدى، ئۇنىڭدىن كېيىن كەلگىلى باشلىدى. ئەنە ئالدى بىلەن ئۇنىڭغا قارايدۇ. بىر تىجارەتچىمۇ بىرسى، مەن بۇنداق، مۇنداق تىجارەتنى قىلاتتىم دېسە، بۇ قىلالامدۇ، قىلالمامدۇ؟ بۇرۇن نېمە ئىش قىپتىكەن دەپ سورىمامدۇ؟ تۇرمۇشتا بىلەن. شۇڭا بىز ئۇنىڭغا تەييار بولمىقىمىز لازىم. يەنە دەيدىغانلىرىم بۇ. بۇ قەدەر. كۆپ رەھمەت. مەھمەت ئىمىن ھەزرەت ئەپەندىم ناھايىتى ئەھمىيەتلىك، ناھايىتى چوڭقۇر بىر تېمىدا بىزگە لېكسىيە سۆزلەپ بەردى. ئەلۋەتتە، مەھمەت ئىمىن ئاكىمىزنىڭكى تەجرىبىسىنى كۆزدە تۇتقاندا، ئۇنىڭ سۆزلىرىنى قانچىلىك ئاڭلىساق ئەرزىيدۇ. ئەمما ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەرگىچە بولسۇن بۈگۈن. بۇنىڭدىن كېيىن يەنە پۇرسەت بولار. ئەڭ ئاخىرىدا بىزگە پروفېسسور ۋارىس چاقان قەدىمكى ئۇيغۇرلاردا كېڭەش ۋە ئۇنىڭ دۆلەت ۋە مىللەتنىڭ تەقدىرىدىكى ئەھمىيىتى توغرىسىدا لېكسىيە سۆزلەپ بېرىدۇ. قېنى، سەھنىگە مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار، ئەزىز قېرىنداشلار. ئالدى بىلەن بۇ پروگراممىنى ئورۇنلاشتۇرغان ئۇيغۇر پروجېكت فوندىغا ۋە ئۇنىڭكى قىممەتلىك ئەزالىرىغا رەھمەت ئېيتىمىز. ئۇيغۇرلار ئېغىر تارىخىي كىرىزىسقا پاتقان مۇنداق بىر ئەھۋال ئاستىدا، بىر چىقىش يولى ئىزدەپ، ئۇيغۇرلارنىڭكى كەلگۈسى ئىستىقبالى ئۈچۈن ئازراق بولسىمۇ بىر تۆھپە قوشۇش يولىنى ئايدىڭلاشتۇرۇش مەقسىتى بىلەن ئېلىپ بارغان بۇ پائالىيىتىنى قۇتلۇقلايمەن ۋە بۇلارغا رەھمەت ئېيتىمەن. مېنىڭكى سۆزلەيدىغان مەزمۇن، ئېكراندا كۆرۈپ تۇرغاندەك، قەدىمكى ئۇيغۇرلاردا كېڭەش ۋە ئۇنىڭ دۆلەت ۋە مىللەتنىڭ تەقدىرىدىكى ئەھمىيىتى توغرىسىدا. ئەمدى ئالدى بىلەن بۇ كېڭەش توغرۇلۇق قىسقىچە مەلۇمات بېرىدىغان بولسام، بىزنىڭ كەڭ سۆزىگە ئەش قوشۇمچىسىنىڭ قوشۇلۇشى بىلەن كېڭەش، بۇ شەكىللەنگەن بىر ئىسىم. بۇ ئەسلى بۇنىڭكى تار ۋە كەڭ مەنىلىرى بار. تار مەنىسى مەسلىھەتلىشىش، مۇزاكىرە قىلىش، ئىستىشارە قىلىش. كەڭ مەنىسى بولسا مۇشۇنداق ئېغىر تارىخىي كىرىزىسلاردا مىللەتكە بىر چىقىش يولى تېپىپ بېرىش ئۈچۈن بىر قارار، بىر نەتىجە ئېلىش ئۈچۈن بىر قارار بېرىش. ئەمدى تارىختا بىزنىڭ ئەجدادلىرىمىز بۇ توغرىلىق نۇرغۇن بۇنىڭ كېڭەشنىڭ پايدىسىنى كۆرگەن. كېڭەش ئارقىلىق چوڭ دۆلەتلەرنى قۇرغان، چوڭ ھۆكۈمدارلارنى، جاھانشۇمۇل داھىيلارنى ئوتتۇرىغا چىقارغان. ۋە مىللىي كىرىزىسلاردا دۆلەت ۋە مىللەتنىڭكى بىخەتەرلىكى تەھدىتكە ئۇچرىغان ۋاقىتتا، بۇ دەرھال بۇ كېڭەش ئارقىلىق ئورتاق بىر ئۈست ئەقىل ئولۇشتۇرۇپ، ئاشۇ ئۈست ئەقىلگە مۇراجىئەت قىلىش ئارقىلىق بۇ كىرىزىسنى يېڭىپ چىققان ۋە چوڭ دۆلەتلەرنى، ئىمپېرىيەلەرنى قۇرغان. ئەمدى بىز ئۇيغۇرلارنىڭ كۆپ قىسمى ھازىر مۇسۇلمان، ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىمىز. ئىسلام دىنىدىمۇ بۇ كېڭەش، مەسلىھەتلىشىش توغرۇلۇق ناھايىتى ئەھمىيەتلىك ئايەتلەر بار. بۇ يەردە بىرسى ئالى ئىمران سۈرىسىدە، ئۇلار ئىشلىرىنى مەسلىھەت ئارقىلىق ئېلىپ بارىدۇ. يەنى مەسلىھەت، ئىستىشارىدە خەير بار دەپ قويىدۇ تۈركىيەدە. چۈنكى ئەقىل ئەقىلدىن ئۈستۈن. يەنى بىر ئادەم ھەرقانچە قابىلىيەتلىك بولۇپ كەتسىمۇ، ئەقىللىق بولۇپ كەتسىمۇ، ئەمما ئۇنىڭ ئەقلى چەكلىك. ئۇنىڭ ئۈچۈن چوقۇم مۇشۇنداق بىر ئىستىشارە، يەنى مەسلىھەتلىشىش، كېڭىشىش ئارقىلىق ئىشلارنى بىر تەرەپ قىلىڭلار دېگەن. ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغا قارايدىغان بولساقمۇ، شۇ ئىسلامنىڭ تۇنجى قېتىم تەشۋىق قىلغان ۋاقتىدا نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن ۋە بەزى تەھدىتلەرنى يېڭىشتە مۇشۇ ئۆزىنىڭكى ئىشەنگەن ئادەملىرى بىلەن كېڭىشىش ئارقىلىق بۇلارنى بىر تەرەپ قىلغان. مەسىلە بۇنىڭدا، بۇ ھەدىسلەردە، ئايەتلەردە بۇ توغرۇلۇق نۇرغۇنلىغان نەرسە بار. پەيغەمبىرىمىزمۇ ئەنە بۇ كېڭەشنىڭكى ئەھمىيىتىنى ئوتتۇرىغا قويغان. يەنى بۇ ئارقىلىق ئىسلام دىنىغا بولغان ھېلىقى خەتەرنىڭ ئالدىنى ئالغان. مەسىلەن، بەزى ئۇرۇشلار بار، بىلىسىلەر. مەسىلەن، بۇ ئۇرۇشلاردا، خەندەك ئۇرۇشى دەيمىز، يەنە باشقا ئۇرۇشلاردا مۇشۇ مەسلىھەت ئارقىلىق دۈشمەننى، ھېلىقى كۆپ دۈشمەننى ئاز بىر كۈچ بىلەن يېڭگەن. يەنى مۇشۇ يەردە ئەقىلنى ئىشقا سالغاندا. ئەمدى كېڭەش ئارقىلىق ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈپ، بارلىق سىياسىي، ئىجتىمائىي ۋە ھەربىي ساھەدىكى مەسىلىلەرنى ھەل قىلغىلى بولىدۇ. ئىنسان ھەرقانچە ئەقىللىق ۋە تەجرىبىلىك بولۇشتىن قەتئىينەزەر، ئۇ ئاللاھۇ تائالا قۇرئاندا كۆرسەتكەندەك مەسلىھەت پىرىنسىپى بويىچە ئىش قىلمىسا، ياخشى نەتىجىگە ئېرىشىشى، مەسىلىلەرنى توغرا بىر تەرەپ قىلىشى مۇمكىن ئەمەس. چۈنكى ئىسلام پەيغەمبىرى ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالام كۆپچىلىكنىڭ، مەسىلە بۇ نېمىدە بايام ئېيتقاندەك، مۇشۇ مەسلىھەت ۋە كېڭىشىش ئارقىلىق بىر مەسىلىلەرنى ھەل قىلغان ۋە ئىسلام بۈگۈن دۇنيادىكى چوڭ دىنلارنىڭ بىرسى. بىزنىڭ ئاتىلىرىمىز ئىسلام دىنىنى قوبۇل قىلغاندىن كېيىنمۇ بۇ ئەنئەنىنى داۋاملاشتۇرغان. شۇڭا ئاتىلىرىمىزدا بىر سۆز بار، «ئەقىل ئەقىلدىن ئۈستۈندۇر. كېڭەشلىك ئىش بۇزۇلماس» دېگەن ماقال-تەمسىللەر بار. مەسىلە بۇرىدا، بۇرىدا مۇھىم بىر مەسىلە بار. مەسلىھەت سوراشتا ئويلىنىشقا تېگىشلىك ئەڭ مۇھىم نۇقتىلارنىڭ بىرى، كىمگە ياكى كىملەرگە مەسلىھەت بېرىش، كىملەر بىلەن مەسلىھەتلىشىش. يەنى ئەگەر سىز مەسلىھەتلىشىدىغان ئىنساننىڭ سالاھىيىتى، بىلىمى، تەجرىبىسى، خەلقتىكى تونۇرلۇقى، ئابرۇيى، مۇشۇنىڭغا ئوخشاش مەسىلىلەردە ھەقىقەتەن نەتىجە ياراتقان ئادەملەر بىلەن قىلىشىڭىز كېرەك. ئۆزىڭىز بىر نەرسىنى قۇرۇۋېلىپ، ئۆزىڭىزنىڭ ئەتراپىغا ئولاشقان ئادەملەردىن «مانا مەن مەسلىھەت كېڭىشىنى قۇردۇم» دېسىڭىز، ئۇ مىللەتنى يېتەكلىيەلمەيسىز. بىز تارىختا تۈرك خەلقلىرىنىڭ ئىچىدە ئەڭ ئەقىللىق، ئەڭ مەدەنىي، ئەڭ قۇدرەتلىك مۇۋەپپەقىيەتلەرگە بىز ئاشۇ ئەقلىمىزنى ئىشقا سېلىپ، ئورتاق كېڭەش ئارقىلىق ئىگە بولغان بىر خەلق بىز ئۇيغۇرلار. بۇ يەردە ئوغۇز ئوغۇز خاقان داستانىدىمۇ ئوغۇز خاقاننىڭكى پۈتۈن سەپەرلىرىنى مەسلىھەت بىلەن، كېڭەش بىلەن ئېلىپ بارغانلىقى ۋە ئۇيغۇرلارنىڭكى ئەپسانىۋى لىدېرىنىڭ بىر جاھان ھۆكۈمدارى يولىنى ئاچقان مۇشۇ كېڭەش بولغانلىقىنى كۆرىمىز. مەسىلەن، ئوغۇز خاقاننىڭكى تارىخ مەنبەلىرىدە دادىسىغا قارشى بىر ھەربىي ئۆزگىرىش قىلىپ، تەختنى قولغا كەلتۈرگەنلىكىنى بىلىمىز، شۇنداقمۇ؟ بۇ يەردە ئوغۇز خاقاننىڭ داستانىدا 14-ئەسىردە ئۇيغۇر يېزىقى بىلەن كۆچۈرۈلگەن بىر نۇسخىسى بار، ئۇيغۇر ئوغۇزنامە دەپ. ئاشۇنىڭدا ئوغۇز خاقان ئاش ئۆزىگە ئەگەشكەنلەرگە ئۇيغۇرلىرىم دەپ خىتاب قىلغان. يەنى ماڭا ئېتىقاد قىلغان، ماڭا ياردەم بەرگەن، مېنىڭ ئەتراپىمدا ئۇيۇشقان. يەنە بىرسى، بۇ خىتاي مەنبەلىرىدە باتۇر تەڭرىقۇت، بىز ئۇيغۇرچە باتۇر تەڭرىقۇت دەيمىز. ما تۈركىيەدە مەتە دەيدىكەن، خاتا ھالدا، مەتە ئەمەس، باتۇر تەڭرىقۇت. ئۆزىنىڭكى دادىسى، بۇ ئەسلى ۋەلىئەھد بۇ، دۆلەتنىڭ بېشىغا بۇ كېلىشى كېرەك. ئەمما دادىسى ئۇنىڭكى ئۆگەي ئەۋلادىنى، ئۆگەي ئوغلىنى ئاشۇ خوتۇنىنىڭكى تەسىرى بىلەن ئۇ باشقا بىر ئەۋلادىنى نېمە قىلغاندا، ۋەلىئەھد، يەنى ۋارىسى دەپ تەيىن قىلغاندا، دۆلەتنىڭ ئىنتايىن خەتەرلىك بىر باسقۇچقا كىرگەنلىكىنى سەزگەنلەر، دۆلەتنىڭ ھېلىقى ئەقىللىق، ئالىي، بىلىملىك ئادەملەر كېڭىشىپ، ئوغۇز خاقانغا خەۋەر بەرگەن. ۋە ئوغۇز خاقان يۆشى مەملىكىتى دەيدۇ، توخرىلار دەيمىزغۇ بۇ كېيىن. ئاشۇ يەردىكى مۇھاسىرىنى بېسىپ ئۆتۈپ كېلىپ، بۇ ھەققىنى ئالغان ۋە شۇنىڭدا ئوغۇز خاقاننىڭ ئەتراپىدا بىرلەشكەن خەلققە ئۇيغۇرلىرىم دەپ خىتاب قىلغان. ھازىر بىلىپ بىلمەي بەزىلەر بۇ ئۇيغۇرلار بىلەن تۈركلەرنى بىز ئۇيغۇر، بىز تۈرك ئەمەس، ئۇنداق بۇنداق گەپلەرنى قىلىپ يۈرىدۇ. بىز تۈركلەرنىڭكى سوي نەسەبى نەدىن كەلگەن دېگەندە، كىتابلاردا نۇھ ئەلەيھىسسالامغا باغلايدۇ. يافەسنىڭ ئوغۇللىرىدىن تۇرغا باغلايدۇ. ئۇ تۇرلارنىڭ كېيىن ياشىغان يەرلىرىنى تۇران دەيدۇ. تۇران ئېلى ھازىرغىچە بۇ ئىشلىتىپ كېلىۋاتقان بىر نەرسە. ئەمدى شۇ نېمىدە ئوغۇز خاقاننىڭ ئەتراپىدا بىرلەشكەن سەچكىن، يەنى ئەقىللىق، ناھايىتى ئۈستۈن خاراكتېرگە ئىگە بىر قەۋملەرنىڭ بىرلىشىشى بىلەن شەكىللەنگەن بىر مىللەت، بىزنىڭ مىللەت. ئۇنىڭ ئۈچۈن تۈرك دۆلەتلىرىدە ھەپ لىدەرلىك رولىنى ئويناپ كەلگەن. تۈركىيەدە ئوقۇۋاتقانلار بىلىدۇ، ئۇيغۇر دېسە بۇلار ناھايىتى ھۆرمەت قىلىدۇ. ئۇيغار، مەدەنىي، شەھەرلەشكەن، چوڭ ئىمپېراتورلۇقلارنى قۇرغان، چوڭ ئالىملارنى يېتىشتۈرگەن ئۇيغۇرلار دەپ قارايدۇ. ئەمما بىز تارىخ بىلەن بېغىمىزنى كېسىۋەتكەنلىكىمىز ئۈچۈن ۋە ياكى تارىخنى تارىخچى بولماي تۇرۇپ، تارىخنى كىتابتىن ئۇ يەردىن بۇ يەردىن ئوقۇۋېلىپ تۇرۇپ، مەن تارىخچى دەپ، خەلقىمىزنىڭ زېھنىنى كىرلىتىپ، بۇلغىۋېتىپ بارغانلار بولغاچقا، بىز ئورتاق بىر ھەدەپ، ئورتاق بىر نىشاندا بىرلىككە كېلەلمەيۋاتىمىز. بىزدە ئەجدادلىرىمىزدىكى ئۇ ئەنئەنە، ئۇ كېڭەش ئەنئەنىسى يوق. بولسا بىز بۇ كۈنگە قالمايتتۇق. تارىختا بۇنىڭ ئۆرنەكلىرى بار. ما يەردە سىلەرمۇ كۆرگەندەك، ئوغۇز خاقان داستانىدا بۇنىڭ نېمىسىنى كۆردۇق؟ باتۇر تەڭرىقۇت ۋە كېڭەش. خىتاي مەنبەلىرىدە باتۇر تەڭرىقۇت بىلەن مۇناسىۋەتلىك ئىنتايىن مۇھىم بىر ۋەقەنى بايان قىلىدۇ. بەلكى ئاڭلىغانلار بولۇشى مۇمكىن. باتۇر تەڭرىقۇت مىلادىدىن بۇرۇنقى 209-يىلى تەختكە چىققان ۋاقتىدا، دۆلەتنىڭ بېشىغا چىققان ۋاقتىدا دۆلەتتە ھېلىقى سىياسىي ۋە ئەسكىرىي جەھەتتە نۇرغۇن ئىسلاھاتلارنى ئېلىپ بارىدۇ. تۈركىيە شۇڭا ھېلىقى قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ قۇرۇلۇشىنى باتۇر تەڭرىقۇتنىڭ تەختكە چىقىشى بىلەن باشلايدۇ. ۋە بۇ باتۇر تەڭرىقۇت بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى ئاتىمىز ۋە باش قەھرىمانىمىز. خىتايلارنىڭ ھېلىقى نېمىسى، چىن شىخۇاڭسى كىم بولغان بولسا، بىز خىتايلار شۇنى ئۆزىنىڭ نېمىسى، ئەپسانىۋى لىدەر دەپ قارايدۇ. باتۇر تەڭرىقۇت ۋە ئوغۇز خاقان بىزنىڭ ئەپسانىۋى لىدەرىمىز. ۋە بۇ باتۇر تەڭرىقۇت شۇ ۋاقتىدا شۇ ئۈست ئەقىلنى بەرپا قىلىپ، كېڭەش ئارقىلىق دۆلەتنى كۈچلەندۈرۈپ، ئاخىرىدا روما ئىمپېراتورلۇقى بار ئۇ ۋاقىتتا غەربتە. روما بىلەن كۈچ سېلىشتۇرىدىغان شۇ دەرىجىگە. شەرقتە ھونلار، غەربتە رومادىن باشقا بىر كۈچ يوقتى ئۇ ۋاقىتتا. باتۇر تاڭرىقۇتنىڭكى بۇ بىر ھېكايىنى دەيدۇ، تەختكە چىقىپ، دۆلەتنى تەرتىپكە سېلىپ، تەييارلىق ئىشلارنى قىلىۋاتقان ۋاقتىدا، يۆش نېمە، بۇلارنىڭ شەرقىي تەرىپىدىكى تۇڭگۇسلار، تۇڭخۇلارمۇ دەپ قويىدۇ خىتاي مەنبەلىرىدە، باتۇر تاڭرىقۇتتىن ئەڭ ياخشى كۆرىدىغان ئېتىنى تەلەپ قىلدى. مەقسەت باتۇر تاڭرىقۇتنى ئاچچىقىنى كەلتۈرۈپ، دەرھال ھېلىقى تەييارلىقسىز بىر ئۇرۇشقا سوقۇشتا. بۇ ۋاقتىدا باتۇر تاڭرىقۇتنىڭكى كېڭەشنى توپلىغانلىقى ۋە مەسلىھەت ئارقىلىق بۇ ئىشقا قارار ئېلىش ئۈچۈن ئۆزىنىڭكى مۇشۇ كېڭەش ئەزالىرىنى توپلىغانلىقىنى يازىدۇ خىتاي مەنبەلىرىدە. كېيىن بۇ يەنە ھېلىقى نېمە قىلىپ بۇنى خانىمىنى تەلەپ قىلىدۇ. شۇ ۋاقتىدىمۇ يەنە مەسلىھەت قىلغاندا باتۇر تاڭرىقۇت شۇنداق دەيدۇ: ھازىر دۆلىتىمىزنى بۇ ئۇرۇشقا سوقالمايمىز. چۈنكى بىز يېڭى بىر سىياسىي ئۆزگىرىشتىن چىقىۋاتىمىز، تەييارلىق ئىشلىرىمىز بار. ئەگەردە بىز بۇ ئۇرۇشقا بۇنداق كىرىپ قالىدىغان بولساق، دۆلىتىمىز خەتەرگە كىرىدۇ. ئۇ نەرسىلەر ماڭا، مېنىڭ شەخسىي مۈلكۈم، ماڭا ئائىت نەرسىلەر. مەن مىللىتىم ئۈچۈن، دۆلىتىم ئۈچۈن بۇنى پىدا قىلىمەن. ۋە شۇنى بېرىدۇ. بۇنى يازىدۇ خىتاي مەنبەلەردە. ئاناندىن كېيىن بۇ جەرياندا كېچە-كۈندۈز باتۇر تاڭرىقۇت تەييارلىق قىلىپ، تەبىئىي ئۆزىنى كۈچلەندۈرۈۋاتقان ۋاقىتتا، ئاناندىن كېيىن بۇ ئىككى خەلقنىڭ ئارىسىدىكى، تۇڭگۇسلار بىلەن ھونلارنىڭ ئارىسىدىكى بىر تۇپراقنى ئىستىگەن ۋاقتىدا، بۇ ئېتىنى بەردى، نېمىسىنى بەردى، بۇ ئىشلەتمەيدىغان بىر تۇپراقنى ئەمدى بەرسەك بولىدىغۇ دېگەن نېمە قىلغاندا، باتۇر تاڭرىقۇت ئوتتۇرىغا چىقىپ، يەنە شۇ كېڭەشتە، ئۇ ئىككىسى ماڭا خاس ئۆزەل مۈلكىتى، ئەمما تۇپراق ۋەتەندىر، مىللەتنىڭدۇر، دۆلەتنىڭ. ئۇنى مېنىڭ بېرىش ھەققىم يوق دەپ، بۇ ئۇرۇشنى قىلىپ، تۇڭگۇسلارنى يەڭگەن ۋە ھون ئىمپېراتورلۇقىنىڭكى تەرەققىياتىدىكى توسالغۇلارنى ئاچقان. ئۇنىڭدىن كېيىن بىلىسىلەر، يۆشى سەپىرى دەيمىز، خىتايلار بىلەن ئۇرۇشى دەيمىز، باتۇر تاڭرىقۇت مۇشۇنداق بۈيۈك بىر نېمىنى مۇشۇ ئۈچ ئەقىلدىن ئالغان دېيىشكە بولىدۇ. ئەمدى بۇ ئۇيغۇرلاردىكى بۇ كېڭەشنىڭكى داۋاملىق ئىشلىگەنلىكىنى ۋە بۇ يەردە خان، يەنى خاقانلار، خاقاننىڭكى خانىدان ئەزالىرى، خاقانلىق ئاشۇ پادىشاھنىڭ ئوغۇللىرى، قېرىنداشلىرى ۋە دەۋلەت ئىچىدە تونۇلغان مۇھىم ئەربابلاردىن تەشكىللەنگەنلىكىنى كۆرىمىز. ۋە بۇ ئارقىلىق ئاشۇ جۇغراپىيەدە، يەنى بۈگۈنكى ئۆتۈكەندىن، ئورخۇن ۋادىسىدىن ھازىرقى تۈركىستاننىڭكى ئىران چېگرىسىغىچە بولغان زېمىنلاردا دەۋلىتىمىزنى ياشىتىپ، بۈيۈك مەدەنىيەتلەرنى، بۈيۈك ئىمپېراتورلۇقلارنى مۇشۇ ئۈچ ئەقىل بىلەن، مۇشۇ ئورتاق ئەقىل بىلەن ۋۇجۇدقا چىقارغان دېيىشكە بولىدۇ. ئەمدى بۇ ئۇيغۇرلار تەبىئىيكى ھونلارنىڭ بىر داۋامى، كۆكتۈركلەرنىڭمۇ بىر داۋامى. بەزى قېرىنداشلار بۇ ھونلار، كۆكتۈركلەر، ئۇيغۇرلار دەيدىكەن، بۇلار ئايرىم-ئايرىم دۆلەتمىتى؟ ياق، بۇلار بىر مىللەتنىڭكى تارىخىي باسقۇچتىكى بىر-بىرسىنىڭ داۋامى بۇلار. شۇنىڭ ئۈچۈن بۇ دۆلەتلەرنى قۇرۇش ئارقىلىق بىز ھەم مەدەنىيىتىمىزنى، ھەم باشقا ساھەلەردە دۇنياغا ئۈلگە بولغان بىر مىللەت. ئاناندىن كېيىن يېزىقلارنى ئىجاد قىلىپ، يەنە بىز مۇشۇ دۇنيا مەشھۇر ئەسەرلەرنى تەرجىمە قىلىپ، ئەدەبىياتىمىزنى، سەنئىتىمىزنى تەرەققىي قىلدۇرغان ئورخۇندىكى ۋاقتىدا شەرقىي ئۇيغۇرلار شەھەرلەرنى بەرپا قىلغان. ۋە شۇ ۋاقىتتا ئەرەب سەيياھ مەرۋزىنىڭكى باياناتىغا قارىغاندا، ئۇيغۇرلارنىڭ باشكەنتى شۇ يەردىكى ئەڭ تەرەققىي قىلغان، ئەڭ كېلىشكەن تەرەققىي قىلغان شەھەرلەرنىڭ بىرسى ئىدى، دەپ بايان قىلىدۇ. ھەتتا ئۇ تالاش ئۇرۇشىدىن كېيىن ئاجىزلىغان خىتاي تاڭ خانىدانلىقى ئاجىزلاپ كەتكەندىن كېيىن، ئۇيغۇرلار ئاسىيادا كۈچلىنىپ، خىتاينىمۇ كونترول ئاستىدا ئالغان، يەنى تاڭ خانىدانلىقىنىمۇ كونترول ئاستىغا ئالغان، ئۇنىڭ ئىچكى ئىسيانىنى باستۇرۇپ، ئاندىن كېيىن نۇرغۇنلىغان شائىرلار، مۇزىكانتلار، ھەر جەھەتتە يېتىشكەن ئادەملەر ھەتتا خىتاينىڭ پايتەختلىرىدە ئۇستازلىق قىلغان. ئابدۇشۈكۈر مەمتىمىن رەھمەتلىك بۇ توغرىدا بەزى ئىزدىنىشلەرنى قىپتىكەن، ئەگەر ئوقۇغانلار بولغان بولسا. ئەمدى تارىخ مەنبەلىرىدە كۆرۈۋاتىمىز، بىز سەنئىتىمىز بىلەن، مېمارىمىز بىلەن يەنىلا تۈرك خەلقلىرىنىڭ ئىچىدە ئەڭ ئىلغار خەلقلەردىن بىرى. لېكىن بىز يەركەن سەئىدىيە خانىدانلىقىنىڭ يىقىلىشى بىلەن تەڭ بىزدىكى مىللىي كىرىز ئېغىرلاشقا باشلىدى. بىزدىكى بۇ سىستېم بۇزۇلۇپ كەتتى. ئۆزۈڭلار بىلىسىلەر، يەركەن سەئىدىيە خانىدانلىقى زامانىدا سوپى ئىشانلار كېلىدۇ. ۋە بۇلار تەرىقەتلەرنى قۇرۇپ، ئاق تاغلىق، قارا تاغلىق دەپ، كېيىن ئۇرۇشلىرىنى بىلىسىلەر، ئىشقىيە ۋە ئىسھاقىيە دېگەن گۇرۇپپىلار بىلەن خەلقنى تەركى دۇنيالىققا يېتەكلەپ، مەدەنىيەتنى، مۇزىكىنى، ھەممە نەرسىنى چەكلەپ، بىزدىكى جۇڭغارلارنىڭكى نېمىسى بىلەن، ياردىمى بىلەن، جۇڭغارلارغا باجنى بېرىدۇ، ئۇلار نېمە دېسە شۇنى بېرىدۇ، ئەمما ئىچكى ھاكىمىيەتنى شۇ ئاپئاق خوجىنىڭ ئادەملىرىگە بەرگەن بىلىسىلەر كېيىن. يەنى سەئىدىيە خانىدانلىقى ۋاقتىدا بۇ ئېقىم كىرىپ كەلدى، كىرىپ كەلدى بىزگە. تۈرك دۇنياسىغا قاچان كەلدى دېسەڭلار، تۈرك ئالىمىگە ئۇلۇغ بەگنىڭ ئۆلتۈرۈلۈشى ئوغلى تەرىپىدىن مۇشۇ پاجىئەنىڭ باشلىنىشى. بۇ ھەم غەرب تۈركلىرىنى، ھەم شەرقتىكى تۈركلەرنى ھەممىسىنى تەڭ ئەتكەلدى. بۇ كېڭەش، بۇ بىزنىڭ بۇ مۇئەسسەسەلىرىمىز چۆكۈشكە باشلىدى. تارىخ قايناقلىرىغا قارايدىغان بولساق، ۋاڭ يەندى دەيدىغان بىر ئادەم بار. خىتاينىڭ شىمالىي سۇڭ سۇلالىسى ۋاقتىدا قوچۇغا كەلگەن. بۇ ئادەمنىڭ باياناتلىرىدا ئىدىقۇت ئۇيغۇر ئېلىنىڭ ناھايىتى تەرەققىي قىلغان، مۇكەممەل، ئادالەتلىك بىر دەۋلەت ئىكەنلىكىنى، ئاجايىپ بىر يۈكسەك بىر مەدەنىيەتكە، تەرەققىياتقا ئىگە ئىكەنلىكىنى يېزىپ، بۇنى قانداق مۇشۇنى نېمە قىلغان دېگەن ۋاقتىدا، بۇنىڭ سەۋەبى بۇلاردا ئۆزئارا مەسلىھەتلىشىش، كېڭىشىش بار، بىرلىكتە ئۈست ئەقىل بىلەن بۇ ئىشنى ۋۇجۇدقا چىقارغان دېگەن باياناتلىرىم بار. يۈسۈپ خاس ھاجىپنىڭمۇ، مەھمۇد قەشقىرىنىڭمۇ بۇ كېڭەش توغرۇلۇق، مەسلىھەتلىشىشنىڭ مۇھىملىقى توغرۇلۇق بايانلىرى بار. قۇتادغۇ بىلىكتە. يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىكتە، ئەگەر ئوقۇغان بولساڭلار، بۇنىڭ ئۈستىدە كىملەر قاتنىشىدۇ، قانداق كىشىلەر كېڭەش ئەزاسى بولالايدۇ دېگەندەك نەرسىلەر بار. تارىخ مەنبەلىرىدە قارىساق، يىلدا بىر قېتىم ئالىي كېڭەشنىڭكى توپلانغانلىقىنى، ئەگەر پەۋقۇلئاددە ئەھۋاللار بولغان ۋاقىتتا، مىللىي كىرىزلار چىققان ۋاقتىدا ھۆكۈمدارنىڭ، يەنى پادىشاھنىڭكى نېمىسى بىلەن مەجلىسنىڭ توپلىنىپ جىددىي قارارلار ئالىدىغانلىقىنىمۇ بايان قىلىدۇ. مەسىلەن، ھازىر تۈركىيەدىمۇ جۇمھۇرباشقانلىقىنىڭ نېمە قىلغان بىر ئىستىشارە قۇرۇلى بار. تۈركىيەنىڭ پولىتىكالىرى، دەۋلەت پولىتىكالىرى ئاشۇ ئىستىشارە قۇرۇلى ئارقىلىق بەلگىلىنىدۇ. يەنى بۇ مۇنداقچە ئېيتقاندا، دەۋلەتنى ئاياقتا تۇتىدىغان، بۇنى مۇكەممەللەشتۈرىدىغان ۋە خاتالىقلار بولساكى، بۇ كېڭەشلىك ئىش بۇزۇلماس دەپ بىر گەپ بارغۇ ئۇيغۇرلاردا. بۇ خاتالىقلار ئاسانلىقچە بولمايدۇ. ئەگەر بولغان تەقدىردىمۇ بۇنى تۈزىتىپ كېتەلەيدىغان بىر سىستېمتى بۇ. بۇ سىستېم يەكەن سەئىدىيە خانىدانلىقىنىڭ يىقىلىشى بىلەن بۇ سىستېم چۆكتى. ئۇيغۇرلاردىكى بۇ دەۋلەتچىلىك، مىللەتچىلىك، مىللىي مەپكۇرە، بۇ مىللەتچىلىك ما غەربلىكلەرنىڭ، ما تۈركىيەدىكى بەزىلىرىنىڭ دېگىنىدەك ھېلىقى قۇرۇق بىر مىللەتچىلىك ئەمەس. مىللىي مەپكۇرە دەيدىغان بىر نېمە بار. يەنى سىز ئۆزىڭىزنىڭ ئىسمىنى ئۇيغۇر دېگەن بىلەن ئۇيغۇر ئەمەسسىز. ئۇيغۇرغا ئوخشاش ياشىشىڭىز، ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتى بىلەن ياشىشىڭىز، ئۇيغۇرنىڭ روھى بىلەن روھلىنىشىڭىز ھەقىقىي ئۇيغۇرنىڭكى خاراكتېرىنى ئۆزىڭىز ھەر تۇرمۇشنىڭ ھەر ساھەسىدە ھېس قىلالىشىڭىز كېرەك. ئەمما بۇ سىياسىي ئۈست ئەقىل، يەنى بۇ كېڭەش مېنىڭ ھەم تارىخچى بولۇش سۈپىتىم بىلەن مۇشۇ 1700 يىللاردىن بېرى ئاستا-ئاستا چوڭقۇرلىشىپ، كېيىن بىز ئۆزۈڭلار بىلىسىلەر، بىر مىللىي ئىنقىلاب دەۋرىگە كىردۇق. كېيىن مانجۇلار بېسىپ كىردى. مانجۇلار بىلەن ئۇرۇشتۇق. ئاخىرىدا بەش ھاكىمىيەت قۇردۇق شەرقىي تۈركىستاننىڭ پەرقلىق يەرلىرىدە ۋە بۇ قەشقەرىيە دۆلىتى بولدى، لېكىن ئۇنىمۇ ئۇزۇن ياشىتالمىدۇق. ئۇنىڭدىن كېيىنكى ئىككى جۇمھۇرىيەت مانا مۇشۇ مىللىي مەپكۇرەدىن ئۆزىمىزنىڭ، شۇ مىللىتىمىزنىڭ ئىستىقبالى ۋە دۆلىتىمىزنى ئاياقتا تۇتقان مۇشۇ ئەڭگۈشتەرنى يوقىتىپ قويغانلىقىمىز ئۈچۈن بولدى بۇ. بۇنى بىلمىسەك بولمايدۇ. يەنى، مەسىلەن، قانداق ئادەم، يۈسۈپ خاس ھاجىپنىڭ ئەسىرىدىمۇ بار، قانداق ئادەم كېڭىشىدىغان ئادەم قانداق بولۇشى كېرەك، ئۇنىڭ ئۆزەللىكلىرى، ئالاھىدىلىكلىرى، خۇسۇسىيەتلىرى نېمە بولۇشى كېرەك، قانداق ئادەملەر بۇنداق كېڭەشتە يەر ئالسا بولمايدۇ دېگەن نەرسىلەر بار. بۈگۈن بىزلەر، بىز ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، ھەممىمىز ئېتىراپ قىلىدىغان بىر ئۈست مەركەز بولغان بولسا، بىز ئالىمجان مۇئەللىممۇ بىلىدۇ، بىز پەرقلىق مەيدانلاردا مۇشۇ ئۈست ئەقىلنى شەكىللەندۈرمىسەك، بۇ ئۇيغۇرلارنىڭ ئىستىقبالى، تەقدىرى تېخىمۇ يامانغا كېتىۋاتىدۇ، دۈشمەنمۇ بۇنىڭدىن پايدىلىنىپ كېتىۋاتىدۇ دەپ، بىر ئۈست بىرلىك توغرىسىدا بىر پىكىر ئوتتۇرىغا چىقارغانتۇق. ئەمما بۇ پىكرىمىز، ئەپسۇسكى، ياخشى تەھلىل قىلىنماي پالتىلاندى. خەلقىمىزمۇ ۋاي توغرا دەيتتى بۇلار دەپ قويدىيۇ، بۇنىڭغا ھەقىقىي ئېسىلمىدى. بايام مەمتىمىن ھەزرەت ئەپەندىم ئېيتتى، بىر قەۋم ئۆزىنى ئۆزگەرتمىگۈچە ئاللا ئۆزگەرتمەيدۇ، ياردەم قىلمايدۇ دېگەن. ئىللەت تۈزەلمىگۈچە مىللەت تۈزەلمەيدۇ. بىزنى مىللەت قىلغان ئەڭ مۇھىم ئەڭگۈشتەر مۇشۇ مەسلىھەت كېڭىشى، مەسلىھەت ئىدى. خىتايلار مەسىلەن، سىياسىي كېڭىشى بارمۇ يوقمۇ؟ پارلامېنتى بار، سىياسىي كېڭەشلىرى بار، ھاكىمىيەتنى يۈرگۈزىدىغانلار بار. مەسىلەن، بۇرۇن دۆلەت باشقۇرغان ھېلىقى چوڭ، مەسىلەن، سەنئەتكارلار بولسۇن، ئىلىم-پەن خادىملىرى بولسۇن، ھەممىسىدە ھېلىقى ئۆزىنى تونۇتقان، ئۆزى ھەقىقىي تونۇلغان، ھېلىقى قۇرۇق ئىش بىلەن، قۇرۇق گەپ بىلەن ئەمەس، ئەمەلىيەتتە بۇنى قىلغان ئادەملەرنى توپلاپ، سىياسىي كېڭەشتە تۇتىدۇ ئۇلارنى. بۇ ھەممە دۆلەتتە بار بۇ. مەسىلەن، تۈركىيەدىكى پارتىيەلەرنىڭ ئىستىشارە قۇرۇملىرى بار. بىز ئۇيغۇرلار چەت ئەلدە مۇشۇنداق بىر مۇئەسسەسەنى قۇرالمىغانلىقىمىز ئۈچۈن، بۇنى قۇرۇپ، مۇشۇنى يېتەكلەپ كېتەلەيدىغان ئىنسانلار بۇ ئىشتا بولمىغانلىقى ئۈچۈن، ھەممىسى ئۆزىنىڭكى كاللىسى بىلەن ئۆزىنىڭ ئەتراپىدىكى ئادەملەرنى توپلاپ، ھەممىسى ھېلىقى بۆلەك، بۆلەك، بۆلەك بولاپ، ھېلىقى كۈمەلەشمەك دەپ قويىدۇ تۈركچىدە. ئاشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، بىر-بىرىمىزنى ياراتمايدىغان، بىر-بىرىمىزنىڭ گېپىنى ئاڭلىمايدىغان، لىدەر بولمىغان توپلۇمدا، قېرىنداشلار، ھەممە ئادەم ئۆزىنى لىدەر دەپ ھېس قىلىدۇ. لىدەر قانداق يارىتىلىدۇ؟ توپلۇم تۈزەلگەندە يارىتىلىدىغان نەرسە ئۇ. مەسىلەن، ئاتاتۈرك، مۇستافا كامال ئاتاتۈرك ئوسمانلى دۆلىتىنى پارچىلىۋەتتى. ئانادولۇنى ئىشغال قىلدى. فرانسۇزلار گۈنەيدوغۇنى، ئىنگلىزلار ئىستانبۇلنى، يونانلار ئەگەنى. ئاتاتۈركنى ياراتتى. بىر لىدەر ياراتتى ئالدىدا. ئاتاتۈركنىڭ خاتالىقى يوقمۇ؟ بار. ئەمما مىللەت ئاتاتۈركتە بىر ئۈست ئەقىل ئاتاتۈركنى ياراتتى ۋە بۇ جۇمھۇرىيەتنى قۇردى. تەبىئىيكى، ئۇنىڭدىن كېيىن ئاناندىن كېيىن ئاتاتۈركنىڭ ئەتراپىدا بىرلەشكەن خەلق بىر مېخانىزمىنى قۇرۇپ، مەسىلەن، قېرىنداشلار، تۈركىيەدىكىلەر ئوبدان بىلىشى مۇمكىن. تۈركىيە جۇمھۇرىيىتىنى قۇرغان ۋە تۈركىيەنىڭ قۇرتۇلۇشىنى، بۇ ئازادلىق ئۇرۇشىنى يۆنەتكەن مەجلىس، مىللەت مەجلىسى. بىز ھازىر بىر نەچچە تەشكىلات بار، قۇرۇلتاي بار، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى دەمدە ھەر خىل، ھەر خىل گۇرۇپپىلارغا ئايرىلىپ كەتكەن. قېرىنداشلار، مەن سىلەرگە بىر تارىخىي ۋاقىتمۇ ئاز قالدى. مەن مىسال بىلەن گېپىمنى ئاخىرلاشتۇرىمەن، دەيدىغان ئاخىرقى جۈملەمنى دەيمەن. كۆكتۈركلەرنىڭ مەنشەئى بىلەن مۇناسىۋەتلىك، كۆكەن بىلەن مۇناسىۋەتلىك خىتاي مەنبەلىرىدە بىر نەچچە ئەپسانە رىۋايەت بار. ئاشىنا قەبىلىسى قانداق چىققان؟ بۇلارنى كۆكتۈركلەرنى قۇرغانلار قايسى قەبىلىدىن؟ ئاشىنالار. ئاشىنا سويىدىكى ئىسىم، بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك مانا بىر مەلۇمات بار. بىر كۆكتۈرك ھۆكۈمدارى ئۆلگەن ۋاقتىدا ئۇنىڭ 10 بالىسى بار-دە ئەمدى. ھەممىسى مەن ھۆكۈمدار بولىمەن، مەن ھۆكۈمدار بولىمەن دەپ تالاشقان ۋاقتىدا كېڭەش بولىدۇ. كېڭەشتە دەيدىكى، ئۇنداق بولسا بىز بىر مۇسابىقە تەرتىپلەيلى. دەرەخنىڭ ئۈستىگە بىر نەرسىنى ئېسىپ، ئاشۇنى كىم سەكرەپ ئالالىسا، بۇ يەردە بىر ئەپسانە شەكلىدە ئاڭلىتىلسىمۇ، ئايەردىكى پەلسەپە نېمە؟ قابىلىيەتلىك بولغان. ھەقىقىي مۇشۇ خەلقنى باشقۇرالايدىغان، شۇنىڭغا لايىق بىلىمى بولغان، قۇدرىتى بولغان، كۈچى بولغان ئادەم كەلسۇن دېگەن مەقسەتتە ئاشۇ مۇسابىقىنى تەرتىپلەيدۇ. شۇ مۇسابىقىدە قازانغان ئاشىنا دېگەن بىر خوتۇننىڭ بالىسى. شۇنىڭ بىلەن بۇ ئاشىنالىقلارنىڭ ئەتراپىدا كۆكتۈرك قەبىلىلىرى بىرلىشىدۇ ۋە كۆكتۈرك دەۋلىتىنى ئىككىنچى، بىرىنچى كۆكتۈرك دەۋلىتى، ئىككىنچى دەۋلەت دەيمىز، ئوتتۇرىدا بىر فەترەت دەۋرى بار. قۇرۇپ چىقىدۇ، قېرىنداشلار. مەسىلەن، پۈتۈن دەۋلەتتە تۈركىيەنى ھەممە، بىز ھەر قايسى دەۋلەتلەرگە بېرىپ باققان بولساق بىلىمىز. ئادەتتىكى بىر خىزمەت ئېلىش ئۈچۈن تەكشۈرۈش قىلامدۇ، قىلمامدۇ؟ ئىمتىھانمۇ ئالامدۇ، ئالمامدۇ؟ ئىمتىھان ئالىدۇ، گۈۋەنلىك سورۇشتۇرمىسى دەپ قويىدۇ، بۇنى قىلىدۇ ئىستىخباراتلار ياكى ساقچىلار. بۇ لايىقمۇ، لايىق ئەمەسمۇ؟ ئاشۇنىڭغا لايىق ئادەملەرنى تاللاپ، ئانىڭدىن كېيىن ۋەزىپىگە قويامدۇ، قويمامدۇ؟ بىزدە بۇنداق سىستېما يوق ھېچ چەت ئەلدە. بىز ئەسلى تۈركىيەدىكى مۇشۇ ئۇيغۇرلارنىڭ بىرلىشىشىنى ساقلىغىنى بولسا، مۇشۇ ئۆرنەك ئارقىلىق بەلكى بۇ مەسىلىلەرنى ھەل قىلىپ، مۇشۇ ئۈست ئەقىلنى شەكىللەندۈرگەن بولساق، بىر قۇتۇلۇش بولىدۇ دېگەن پىكىردە بىز ئوتتۇرىغا چىققان ۋاقتىمىزدا ئىككى كۈن ئۆتمەي تۇرۇپ، رەسىملەر سىزىلىپ، ھەر خىل ھاقارەتلەر بىلەن قارشى چىقتى. ئەزىز قېرىنداشلار، تەبىئىي، بۇنىڭدا ئىچكى سەۋەبمۇ بار، خەلقىمىزنىڭ نادانلىقى ۋە جاھىللىقى، بىردە دۈشمەننىڭ كۈچى. بۇنى باشارالمىدۇق. مۇۋەپپەقىيەت قازىنالمىدۇق بۇ جەھەتتە. ئەمما ھەممە ئىش تۈگىمەيدۇ، تۈگىمىدى. بىز مۇشۇ يەردە سۆزلىشىۋاتقان بولساق، مىللەتنىڭ دەردىنى دەردلىنىۋاتقان بولساق، دېمەككى، بىزدە ئۈمىد بار. ئاشۇ ئۈست ئەقىلنى، ئاشۇ ئەڭگۈشتەرنى قولغا كەلتۈرۈشىمىز كېرەك. تۈركىيەدە ھەر قانداق بىر يەرگە كىرسىڭىز ئىمتىھان ئالىدۇ. ئالىي مەكتەپلەردىمۇ شۇنداقغۇ. ئىمتىھانغا كىرىسىز، نەتىجىڭىزگە قارايدۇ، ئەخلاقىڭىزغا قارايدۇ. ھەر جەھەتتىن تاللانغانلارنى ئالامدۇ، ئالمامدۇ؟ بۈگۈن بىزنىڭ چەت ئەللەردە بۇ شۇ ئىشلارنى، ۋەتەننىڭ نامىنى، مىللەتنىڭ نامىنى ئىشلىتىپ ئىش قىلىۋاتقانلارنى دەنەكلەۋاتقان، بۇلارنى سەن كىم ئۇ، زادى قابىلىيىتىڭ نېمە سېنىڭ دەپ سىناق قىلىۋاتقان، بۇلارنى بىر ئەگلەكتە ئۆتكۈزۈۋاتقان بىر سىستېما بارمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ پالاكەتنى ياشاش داۋام. بىردىنبىر يول، بۇ ئەڭگۈشتەرنى تەكرار بىز قولغا ئېلىشىمىز كېرەك. ھەقىقىي خەلقنىڭ كۆزىدە ھۆرمەتكە سازاۋەر، ئابرۇيلۇق ئىنسانلارنى. تۈركىيەدە بىر گەپ بارغۇ، دۈشمىنىڭ بولسىمۇ ھەققىنى يېمە دېگەن بىر گەپ بار مانا تۈركلەردە. مەن بۇنى ياخشى كۆرمەيمەن، بۇ قالايمىقان گەپ قىل، ۋاي بۇ چىناجان ئىكەن، ۋاي بۇ مانداكەن دەپلا بىزدە مىللەت ئۈچۈن سەل جان كۆيدۈرىدىغان، مىللەت ئۈچۈن پىداكار ئادەملەرنى قارىلاشقا شۇ قەدەر ئىتتىك قارىلايدۇكى، ئابرۇيلۇق ئىنسانلارنى بىزدە تۇرغۇزمايدۇ. ۋەتەندىغۇ ياشاتمايدۇ. چەت ئەلدىمۇ ئاشۇ توغرا ئىنسانلارنىڭ ئەتراپىدا بىرلىشىشنىڭ ئالدىنى ئالىدىغان مېخانىزمىنى دۈشمىنىمىز قۇرۇپ بولغان. بىزنىڭ نادانلىقىمىز، بىزنىڭ ئىتتىپاقسىزلىقىمىز، بىزنىڭ مەنمەنلىكىمىز، بايام مەغپىرەت، نېمە، راھىلە خانىم مەن ۋە بىز دېگەن نەرسىنى ناھايىتى ياخشى دېدى. مەنمەنچىلىك ئۇيغۇرلاردا ھازىر ئېغىر بولغاچقا، بىز بولالمىدۇق. بىز قۇتۇلساق، شۇنىڭ ئىچىدە مەن بار، سىز بار. ئەمما مەن بولساق، بۇ بەنلىك قۇرئانى كەرىمدىمۇ ياساقلانغان، لەنەتلەنگەن بۇ كىبىر. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلار، ئالدىمىزدا چوڭ بىر تارىخىي پۇرسەت كېلىۋاتىدۇ. بۇ قەدەر ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى خەلقئارادا كۈن تەرتىپكە بۇ قەدەر كەلگەن ئەمەس. بىز بۇ قېتىم ئۆزىمىزنى ئوڭشاپ، بىر ئىدېئولوگىيەدە بىرلىككە كېلىپ، بىر كۈچ بولالىساق، ئانىڭدىن كېيىن بىزنى، بىزنىڭ تەقدىرىمىز بىلەن مۇناسىۋەتلىك مۇزاكىرە قىلغان دۆلەتلەر توختاپ تۇر، مالا نېمە دەيدىكى دەپ بىزنىڭ گېپىمىزنى ئاڭلايدۇ. بولمىغان تەقدىردە، ۋاي، بۇلار تېخىچە بىر-بىرى بىلەن ئۇرۇش تالىشىپ يۈرىدۇ، بۇلارنىڭ گېپىنى سوراشقىمۇ كېرەك ئەمەس دەيدۇ. ئۆزى بىلگەن بىر سىستېمىنى قۇرىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاللامۇ بىزنى تاشلىۋېتىدۇ. ھەم دىنەنمۇ كېڭەش مۇھىم، تارىخىمىزدىمۇ بىز مۇشۇ كېڭەش ئارقىلىق، ئۈست ئەقىل ئارقىلىق چوڭ ئىشلارنى قىلغان بىر مىللەت. بىرلىشىمىز دەيدىكەنمىز، ھەقىقىي مۇشۇ ئىختىساس ئىگىلىرىنى بىز ئوتتۇرىغا چىقىرىپ، بىر ئۈست ئەقىل شەكىللەندۈرسەك، شۇ ئۈست ئەقىل ئارقىلىق بۇ يەردە مەن باشقۇرىمەن دېگەنلىك چىقمايدۇ. سىستېمىنى سىز قۇرۇپ بولغاندىن كېيىن خۇددى بىر ماشىنىنى ئۇستا شوپۇرغا بەرسىڭىز بولدى. ئۆيىڭىزدە ئولتۇرۇۋەرسىڭىز بولدى. ھازىر بىز شۇ سىستېمىنى قۇرالمايۋاتىمىز. چۈنكى ھەر كەس ئۆزىنى باشلىق دەپ ھېسابلايدۇ. ھەر كەس ئۆزىنى ھېلىقى لىدېر دەپ ئويلايدۇ. چۈنكى لىدېرىمىز يوق. چىرايلىق بىر چوپاننىڭ ئېرى بولمىسا، ھەممە ئادەم كۆز تاشلىغاندەك، بىزنىڭ بۇ بىچارە مىللەتنىڭ ئىگىسى بولمىغاندىكىن، يېتەكلەيدىغان بىر ئادەم بولمىغاندىكىن، ھەممىسى ئۆزىگە ئۆزى باشلىق بولاپ، ئۆزىگە ئۆزى نېمە قىلىپ، ما مىللەتنى تولىمۇ نېمە قىلىۋېتىپ باردى. رەھمەت. پروفېسسور ۋارىس چاقانغا قىممەتلىك سۆزلىرى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. بۈگۈن پروگراممىمىز ئىنتايىن ئۇزۇن بولدى. ئەتىگەن سائەت 9دىن 10دىن باشلاپ ھازىرغىچە داۋاملاشتۇردۇق. ھەممىڭلارنىڭ چارچىماي، ھارماي، زېرىكمەي ئولتۇرغىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. بىز سوئال-جاۋاب قىسمىنى ئەمەلدىن قالدۇرۇشنى ئويلاشتۇق. شۇڭا ئەتە كەچكىچە ياكى ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى بۇ سۆزلىگۈچىلىرىمىز، مېھمانلىرىمىز ئىستانبۇلدا بولىدۇ، بىز بىلەن بىللە بولىدۇ. سۆزلىگەن تېمىلارغا ئائىت سورايدىغان سوئاللار بولسا، ھەر قايسى كىشىلەر بىلەن ئۆزئارا دوستانە سۆھبەت شەكلىدە سورىۋالساڭلار، ئۇندىن باشقا كىتابتا ئاساسىي مەزمۇن بېرىلگەن، شۇڭا كىتابتىن ئوقۇپ پايدىلانساڭلار دېگەن ئۈمىدتىمەن. بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئەتە ئەتىگەن سائەت 9دا باشلايمىز. 9دا باشلاپ بولىمىز چوقۇم.